Ama kısa şöyle şey yaparlar bu. Arkadaş koçu selam aleyküm hocam. Hoş geldin hocam. Bugün şöyle bugün. Verin daha şey falan. Ben daha tanıyorum ama kısa şuna değil. Akşam hocam bu saat şey hocam medurayım hocam. Arkadaş soğuk şu an şey bachar şuna değil. Çor zayn taşı falan. Go ama kısa şu akademi ama tu başkan takdir sardum bakıl ganda mazam çelki düzünüz aydın aşağı mazam bir. Çor zayn taşı falan. Go akay ana. Arkadaş hocam şu an. Selam aleyküm. Bir tane tak şu an. Evet akay. Elmat. Akay çok. Sesen. Arkadaş korçu duş açtım. Korçu duş aç. Benim dalış. Arkadaş korçu. Yakın dur. Yakın şaş. Arkadaş o duşa girsen. Arkadaş o duşa girsen. یک هفت سه پنج اکر رو یک سه هفت پنج اکر المجموع شماره رقم 4 داخل بگیرین چرا بچه اکر رو رقم 5 قبل نیست اکر رو رقم 5 اکر جون رکت میکنیم اکرش کورچی رکت میکنیم اکر المات 4 سر میگیری 3 5 5 گیرتن اکر المجموع 5 گیرتن 4 گفت دو متر 3 4 خب اکر المات 3 4 اکرش کورچی دو شاش اکر رو رقم 5 رقم یک هفت مخولی مشه کنن گو اکرجون رو هم مخشش درس سردیم بخند چنکی مادام کم اگرستر دیگه یک مادام گریف نمیدونم برای چی خیلی بخند آدم رو هر خبره میشه خیلی بخند مثلا نگیری اکرجون رو میتونی اگه تاگ میشه اکرجون ندارن سیلکه پدیل سنتی در اگه مدام میدونن وزه سالم میشه اکرجون رو پلاکت نه چی لای مخول تون شد نشد tamam aksak şu an şey falan go gap tamam Hacı can kalışı ben go hacı can kalışı Nerede aş? Zinde boşuna ama kısak şunu şöyle ne ama kısak şunu değil. Akar از وجود زنگ میتونم مثل ما هفت همه که اون سیلکا پدل سکنی مثلا برای دانش بوجا کجون اوز مثلا یک خود میگیر بعد دیگه خوله میشه بود تکی میتیم یک نون مثل کجون سیلکا پدل سچا میکنیم کجون ما سیلکا پدل سا میکنیم tamam
همه که خوش آمده شیرپلنگو، همه که خوش آمده. زنده باشین شیرین، زنده باشین گله دا آوتار کردین که خون سر میکنین شیرپلنگو. چشم یا آدم خوشو فایده کنشتر برم. بجنگن. کم نیست. زیاد کن هفته میتو تکر است بگو. شما نیم هفته زاین دانو میخرینه. هفته زاین. نریم دانش. اکر است بگو پلاکت ناو چخیلای. نیم پند ناوز دگیم شما خوشی نشنکتون. سوز نیست. اکر ما گفته میگی. گاوز که. میگن کی پال پاکس. او اکای اصلا پولش آمده 1000 بود. اکش کوچی 400 رو پاکسی اکیرم. همین خونده یاد میبینیم چه واقعا جو. علی نویگری. او اکا علی جون شما دی بالا اکای نویگری. مخول شد نشد اکا جونو چخیلای. مخول تونشد اکا جونو. نویگری مخول تونشد. اکا ایما 1300 مگی علی هست. هست اکا یک رقم یک خولی های. یک خوله بادی که 7 خولی میشه اکا علی جون. یک خوله بادی که 7 خولی میشه. من نام ایفیده سال دگیم شه بچو. اکا نوزمی جون دکی جای کنشه اخیر بری. اکا ایما کسی کم بگی گرم نیست. میسیم با دیکو خور. اکای ما خود سه رقمه گه اکای مجون. دو رقم اکای ما. باز بوده که تو خیلی بده اگه خودتون بوده اونی. اولی اکم میگیری پاس میکنی بزرگ میمونه. اما ها با کپ تام. اولی اگه اکای ما نگه اکای نزدی میتونم. اکای مجون میگم و کاکاجون ما که بوشی خود دو رقم اکاجون بده و دامو بیرنا بتیم. شده بگم بودی که نه. بزرگ ما نشه با. اکای نزدی اکای رقم یک کبوتم بود. بعد اکای نزدی اکای اصلا. دابا اکاجون. خوب اکاجون. خوب اکاجون. اکای نزدی همینجا اکای نزدی. بازی. تا اون اکتا که رقم یک اکتا که جون. بعد اکتا نظمی اکتا اصلا. نه بگیم من پذیر سرخری بود کنشه بچه. اکتا نظمی پارتی رقم یک اکتا که نظمی. بوزا دام بتنشه پنگو. بوزا میدونی. همین بوی جمعی خلاص یا. مدام جمع کنیم. مدام نیست. مدام چم نیست خیلی دوست. اکای فردی جون شما دکه جون. معخول شد اکای فردی.
Oma. Mere şey falan akar nozumi rakam ya girip sakiyay. Mere khak çoş akar nozumi rakami ya desat pafti. Ağun megin şey falan go ağun megin. Şöyle ne ara tu saval mekini. Yani taş falan go. Acaba aşağı şurada kadar soç mu? Orada ne şey soruyor? Mere. Akar farklıca da o çabalamış mı şey başa? Çok iyi. Gavne sakacağım gavne. Gap darket hareket farklıca suha akar. بعد میاد گودام خیال همین خالیش ها زنگ بزنم به دولت همگی بود خالیش باید دیگه تو خاک فخر اینجا نمیشه میشه کو ببین داغ یا تو داغ نه تو میشه اون میگه من شوری نه اکاجون اول تو سوال بکنم اکاجون بخشی کن کارت کشمه کارت بزنم مثلا شو بخشی یا تو سوال تو تا اکاجون برام رقم میشه فلان گو ای رقمی هاف میکشیم هاف اکر اسلو بو اون میگه من شوری اون میگه گلا دا و تا کنه تا کنه زنده و شفا زنده و شفا اکا دیجون سلام علیکم اکا جان جوی خالی نیست میرسیم خالی میشه آشه بچه ها خالی میشه نه و افطار سر دیگه اون رقم خالی میشه من میرسیم شب پلنگو میرسیم بعد دیگه خالی میشه اکا اصلا میتونه شد اکا فقیدی میشه بچه ها ببین درسی اکا ایرما رقم 34 1100 نمونه اکا شکارچی 400 پاف 200 دیگه نمونه اکا رسولگو 1000 پارتوتی 800 دیگه نمونه اکا نوزمی 200 پاف 300 دیگه نمونه ببین درسی ها اکساخ شما دیش پلنگو رقم ها اکا رسولگو گول دادن تعداد تزار اکاجون بخشی کام تمام مزان مثل همون تو بخشی هم خطر شد رقم 7 انا ها 20 بعد نیست رقم 1 رقم 1 ایه 22 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 شپلنگو 11 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 11 22 22 شپلنگو برادرو مرحمت کو برام بدونید تصادفی اکوی برادرو کساسا دا برام بجان خطا کو او اکای راست بو اکای فخری میشه فخری میجان خطون میریم شپلنگو برام بدونید دوارو خلی اون رقمو شپلنگو انا وراش رقمی چند اکای رقمی 4 اکای راست بو رقم 5 دلار شپلنگو نرسه ادامه کی کده بود یکش کلچه اکای یه نمیدونم مفخیما اولی هیچ کنه استای هیچ کنه باشه اکای راست بو نمیدونیم شپلنگو دواره هم قسمت دور اکای اکای راست بو او اکای فخری ما اونجا داد آنها تمام جنگی پنج اکای فخری رقم 6 اکای فخری رقم 6 شپلنگو 2 3 7 مون خلیمون سه دواره شروع نه اکای برنا 2 3 7 خلیای هیچ کنه باشه که باید دی قسمت کشیم اکای فخری اینجا هیچ جونا اکای ما داریم که خلی میشه فکری ما هیچ جونا را بریم اکای فخری رو اکای تمکنیم بریم دارشی هم اکتاف شون شپلنگو هم اکتاف شون دی این آفرین بشکری شپلنگو همین چیزی نه چی خیلی وقتی پوشید نشد هم اکتاف شون شپلنگو همون بیشتر گفتم یعنی علیش نمیکنیم اما گفتم اگه مخلوق شد هم پشتش ابراده میگه
چوتکا گاب نیست یک نشون داد ادامه دو خلیه دو سه هفت خلیه دو سه هفت خلیه دو سه چهار پنج شش یک چهار پنج شش یک چهار پنج شش یک دو سه چهار پنج شش هفت هشت نه ولی همین اول بوزه میشه که گاشه شد با دامو که دونه با میشه اکه رسول بابا جون 500 میلیون اکه جون ما اکه فخر جون اکه تا اکه فخر جون اکه تا میکنه میکروفونش پلنگو اکه افلاق شما چه بچه خب میرسیم که اکه فخرین پارتویا اکه فخرین پارتوی اکه ارمات ایه اکه جو هم خولی بچونه بودی اکه جون دو سه هفت خولیه اکه رجوع کارتویا کشیدیم اکه جون کارتویا کشیدیم آمد اکه فخرین اومد اینجا نام تمین نیستم اوز خولی میشه بسیسا اکه فخریدین 1600 فقط 1300 دیگه نمونه خواهی میلیم همه تا بود بوری رقمی یک نشون داده رقم دو چهار نمیشه پنانگو رقمی 4000 رو بگیش رقمی 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 1 20 اکه سپاه خوش آمدید بو رقمی 4 میریم رقمی 5 شه پنانگو اون میگیم میریم رقم 5 اکه فخردین به رقم 7 تایتون بازی کنیم موضوعی که به رقم 7 اکه فخردین بریم او تمام اکه با تلفن خوش آمدید پلنگو هم اختصاص شما دید اکه سپاه خوش آمدید پلنگو جو هاست بعد دیگه جا امروز بعد دیگه میتونم شد اکه بود اکه وقتی جو میتونم بعد همین کار اکه 5 اختار بریم اکه جون جو خولی نیست اکه دا اوچ شبنه توشه بچه دا اوچ شبنه نیست تو میگیم من نویسم بجنگه بریم اکه می 4000 اکه 5 بریم اوچ شما اکه فقط میساز یک کبر دو تا رقم خولی میشه میتونم اگر بشوا بریم اکه فقط جو یک میتونم بجنگیم بابا بجنگیم اکه ارمات در رقم دوری 1000 آزادی 10000 میشه 10100 1900 دیگه نه اکه شکرچی او میشیم اکه رسولبو 300 دیگه نمونه اکه نظمی او اکه فخری 1300 داشتی اخراج رقم داری خودت بولوش اکه جونو میساز رقم خولی میشه شپالانگو رقم 5 میریم رقم 5 رقم 5 شپالانگو 12 رقم 6 رقم 6 10 20 رقم 7 رقم 7 شپالانگو 11 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 شپالانگو خود شده 10 رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 11 شپالانگو بو رقم 3 اوشا میگه میرم رقم 4 الان میگه شیری نه همون میگه هم ما بول بول موافقت شپالانگو بول بول موافقت بریم دال شید اکای نظمی پافتور اکای نظمی اکای نظمی پافتوری شه بچه همون میگه اکای ایرمان همون میگه می زنده باشه شپالانگو هم وقتا شما که افرادی خوشان شه بچه میریم نباشه یک دکتر اصلا بیت معلم اکه ایرمان 1900 داشت اکه شکرچی دمیجه اکه شکرچی اکه ایرمان 1900 داشت شه بچه اون منتظر 1300 دیگر اما اکه شکرچی نیست های اکه شکرچی همینجا ای اکه شکرچی اکه فخردین همینجا اکه فخردین
اکه فخرم جایی؟ اکه فخرین دو شش مگیری دو شش. او اکه فخردین رقم دو شش 1300 1300 دیگه اونا بریم. اکه اسلام فیروز دوش اکه فیروز داد رفت دوش او چرا خطی بود روز میش اکه فیروز رقم میتونم اکه رسول بابا رقم 7 تا پاس میکنه میمونه 200 روبل دیگه اش اون درسی اکه اسلام رقم یک اخیر رکت کجوم اکه اسلام رکت میکنیم رقم یا شش هفت شش هفت قاب نیست شش هفت اکه فخردین دمو خلی موندون اکه فیروز اکه فیروز رقم در بتمود اکه فیروز جون فیروز جمعه رقم در بتمود تمام اکه فیروز جون رقم در اخیر رکت میکنیم اکه اصلا رکت میکنیم اکه فیروز رکت میکنیم اکه ارماد رقم 3 و 4 اکه 2300 دیگه دارم رکت میکنیم بچه بوزا ببریم بریم اکه فخرین رقم انا شش رقمی 7 اکه 1100 دیگه نمونه میریم دارشی اکه رسول بابا رقم 5 اکه جان 200 روبل دیگه نمونه میریم دارشی اکه فیروز اکه فیروز رقم 2 اکه جان رکت میکنیم بچه اکه اصلا جان اکه صبر خوشون اکه جان اکه اصلا رکت میکنیم اکه اصلا اکه فیروز 200 روبل 300 روبل دیگه شونه صبر خوشون اکه صبر بریم دارش اکه اصلا جان کجا شیشه بالا اکه اصلا هم اکه خوش اومدین اکه جانو می پارتی بوزه داون تشه پلنگو می پارتی داون بوزه داون تین اون میگه شروع نه اون میگه اکه با ترخون جان میسین یکم اوچه اکه با ترخون اکه با ترخون میسین میگم داوود شما میسیم اکه با ترخون یکم اودام ختینا با ترخون میسیم اکه خوری میشم میکنه اکه جان خوری میشم میکنه اکه اصلا کجا شد اکه اصلا هنه کو میگم اکه بوتی بعد دیر میکنه اکه سلام سلام علیکم خوش اومد اکه جان ما اکه اصلا کجا شدی نیستی اکه بیا اکه می جون تو بگردم بشو چون خاله میکنه داد اکه جانم سر خوخی نیستی اکه با تلفن اکه میکنه میگیری اکه با تلفن جو اکه شو زمان اکه مسمی اکه سرواجوز یک میسیم اکه بخدو او اکه سرواجو بعد اکه با تلفن خودی هم اکه نگه داخل میتون اکه با تلفن اکه میکنه میگیری اکه جون نباشد اکه سرور میتونش اکه سرور اکه میگه اکه جکت اکه جون اکه سرور اکه رفت روز و همین خیلی زیاد سوز میشود جوجوش میشه بچه ها جوجوش اکه با تلفن جو اینترنت پیش بچه دادم رفت دو رقم نیست اکه با تلفن جو جنگ میشه اکه با تلفن جو جنگ تنگ میشه شیر پلنگ
Ama kısa şunu şey falan go. Akay botur xonco mersin soyubuş girif. Akay botur xonco soyubuş girif. Akay sarvar coş yenip çok. Akay botur xonco. Akajon sum part akajon همین رقم خورش رقم میتونه باشه افیت هم رقم تا پیش akajon. بیو بریم یک کوچیک میشه. رقم 4 10 رقم 5 10 Verdi akşam kaçar çağır var. Rakam 6 12 رقم 7 11 رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 şey falan bu rakamı yani o şanı rakamı demeye çalışıyor. Tamam mı gel? Tamam akar bu Türkonca da o çamel sürüşe başa. Ama rakam koyuşu kıymetli da bir sürüşe başa. Akar sarva ki coşun akar sarva. Tamam mı gel şey falan tamam mı gel? Akar sarva jo raketa ki o şanı raketa kakajon. Akar sarva jo raketa ki şey başa. Sumu nayo da akar sarva. Ne demek kardeşim? Akar botur xonco efir kafaya şey başa fark alın ne yapacak kajon dur buna farkanta. Efir kafa bu şey başa. Benim daha bir şey. Akar macun 2000 sadr ona kajon. Akar Fakhreddin sadr bilgad ona. Akar Asrobo sadr bilgad ona. Akar Firuz rakam 2. Akar Firujon rakam 2 ana. O میشیم. Akar Sarvar. صد دور موندگی بود بریم 300 رو کدی 700 رو دیگه اونو میره şey falan o akes ha bu Türkonjon بچه‌ها دیگه میگن وزیر بود اون مختش دا کدوم جواب ندادیم مگه بریم اون رقم 2 او اکا پولش پارتو رقم 2 20 رقم 3 20 میره رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 رقم 1 23 o şarkı benim raqam 2 Au, akay sarvarım ey. Ama kısa şunu şey falan go. Ama kısa şunu değil. O şu akay sarvar dupa. Akay bu telefon akay bir dönem giri. Akay füzyon şunu şey başa. Ben dersi. Akay bu telefon akay bir dönem giri. Ben rakam yazar rakam dönem şey başa. Ama kısa şunu değil gül da bunu avtomat. Ne mi giriyor? نمیگی خیلی اختیار خیلی ما اختیار شده باشه بریم شوی پلنگو رقم 2 خلا شروع نه رقم 2 خلی های همون میگه بریم هفته خوشم اکر رمضان رقم 2 اخر کجا رکت میکنیم اکر بطور خونجو با همه دی هفت نشه با همه دی سه نشه هفت خلیش میکنم افکارم اکر رمضان رقم 2 اخر رکت میکنیم اکر علما 2102 شه کجا میمونه 1900 دیگه اکر فخردین شه و چه شش هفت اختر کجا 700 بلگرد اونا میری اکر رسول بابو او میشیم اکر فروز هفتگی اکر رمضان جو رکت میکنیم رقم 2 اختر اکر رمضان رقم 2 اکر سروار شیباچه 700 کارتا 1200 بلگرد اونا ama kasak şuna da şey falan Google da böyle avtomat yapıyorum tak tak tak.
مونده نباشه که من مونده نباشه که معروف جون برای کل اکه رمضان جان جای خالی نیست اکه دا او چپ نیستم اکه رمز نورسی اکه رمضان پولشو بدشه بچو از او پاف 500 پاف 400 روپیه شما اکه رمضان دا او چپ نیستم خالی بعد یک گدام ختی اکه رمیز نه من نمیشه اکه دا طرف گوش بود آ چه پلنگا آو میگه شیر نه رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 21 رقم 6 22 رقم 7 20 رقم 1 11 22 22 شیر پلنگا گپ تمام حاجبو میگه ورش ده حاجبو جان شد رقم 4 میری اکوی برادرو مرحمت برام دویم اکوی برادرو مرحمت برام دویم اکه رسولو 5 برام گفته گپ نیست شیر پلنگو برام بجنگیم اکه سرور 5 گیتن شیر پلنگو ورش رقمی انا 3 و رقمی انا 6 اکه رسولو رقم 5 اکه رسولو اکه فخری رقم شما دو رقمی 7 بریم داشی اکوی برادرو مرحمت 2 4 1 2 4 سوی بوش اکه سرور رقم گفته بگی من بدونم خالی شام تو لکه از اکه با تو خونجا خالی شام تو دو کیای دو اکه رمضان داور نمیدونه اکه رمضان تموم اکه رمضان اکه علماد رقمی 4 شما میدونه واردن بریم داشی اکه رمضان رقم 2 شما میدونه واردن بریم داشی اکه سرور رقم 1 شیر پلنگا هم آدمو رقمش نداره واردن هم تو بردبوری 1800 قدم میزنن او شوا او میگه میره شیر پلنگو گلا دا او تا کردیم کفو تا کردیم زنده باشه شیر پلنگو زنده باشیم همه کتا خوش آمدیم همه کتا شیر پلنگو اکه سوپونجان رقم 1 حسابی بشده و اکه سوپونجان اکه سوپونجان دا او چربه نمیسون شیر پلنگ صبر میکنیم او چیا بشن به جنگیم بعد اکه رمیست وقتی نیست بعد یک گودام خطی میسیم او چیا دوز بارا میشن و بارا میشن میدونیم شیر پلنگو همین پلاکت نوازدگی او چی خیلی مخفول شد نشد پیشینه شما یا ای بریم دارشی زنده و شیرکرم بخشش اگه اون کم گاویدیم نبابش مزه نیست کم ترشه پلنگو اوکی گاوید اکه سوپونجان مینیسیم اکه جون میسیم اکه جون بریم دارشی اکه رسولو 1100 پافته 800 روبل دیگه اونا اکه فخردین انا 400 روبل دیگه اونا اکه ارماد 1600 روبل دیگه اونا تموم گاو نیست رقم 2 اکه رمضان انا 100 روبل دیگه اونا که 500 هفته بودی اکه سرور جون 1200 داشتین شه باشه 900 روبل دیگه اونا شیر پلنگو همتون برد برید موفق کرد همون میگه من شیرین رقمی 4 5 6 رفته نگم سوی 5 6 اکه فخردین خطی پرخه 5 میره 500 روبلی زچ نمیره جواب دیگه نیست شیر بچو من بدونم اکادیون هم با پرک جوی داشته باشه 5 6 اوکی گفتم میریم رقمی 4 23 رقم 5 11 رقم 6 20 رقم 7 21 رقم 1 10 رقم 2 21 رقم 3 10 شیر پلنگو بو رقم 4 او شاکه ایمت میگه میره رقم 5 اون میگه شیر پلنگو اون میگه گلاد او تا کنه که خونه تا کنه میسه شیر پلنگو رقم شاشرینم به جنگی میسه رقم خودش به جنگی اکل هم سخت شما دی نه کن شیر پلنگو هم سخت شما شیر نه
بخشش کردیم شام و فیلم وقتا کردیم همتون بخشش من یه روز بودم با روزم دیر سر بودیم من در گوری روز دیری باید سر بودیم بخلو گم او شاکر مجون 1800 جمعی 1600 3400 باشه من متکجب 3200 دیگر اکر فخری جون 200 روبل دیگر اکر اسلوب جون 700 روبل دیگر اکر رمضان شبچه او اکر سرور جون 800 روبل دیگر برین درسی همتون او شام بود بوری رقم 5 بیسگلا دا او تا کردن کفون سار کردن شپلنگا او میگه رقم 6 بیستیا رقم 7 تا بعد نه رقم 1 شپلنگا او اکای سرور میگه اونا تا بعد دوارده که جو بدی سه تا باوس گرمی رقم 2 20 رقم 3 11 دو تا برو مدونجی دو تا رقم 4 کاراشی شپلنگا بو رقم 1 اکای سوپونجو 6 پاس گفت اکای سوپونجو هم رقم بودی که اکای سوپونجو شه بچه هم رقم دا بوده شدنا هم اقتصاد شو شپلنگا هم اقتصاد شو دی بوجی رقم دا بوده شدنا خوری شواز کوز خوری شواز اکای بوتورخونه بخش کردم اکای سوپون خود اتاجیکستان باز میکنی رقم رقم 2 میریم 500 روبل میشه 497 روبل خد 500 سو 500 روبل اومدگی اکجام 500 روبل اومدگی میریم اکای ایماز شبچه 3100 نمونه اکای فخردین جون 200 او میشیم اکای رسولوبو 600 روبل دیگه نمونه اکای رمضان 500 پاس 400 روبل دیگه نمونه اکای سروا 800 1300 روبل دیگه نمونه همتون برد بوری گلا داو تا کن کفون سال کن گل دا بوله ترزا کس همین نوست خوش میجوشون بوله زا رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 12 رقم 6 شپلنگا او 20 رقم 7 او 20 رقم 1 21 شپلنگا 21 تا میگیریم اینم میگیریم اکوی برادرو 300 روبل با واراش شه بچو 300 روبل با واراش هم جنگیم دوارا اکوی برادرو مرحمت برادر جنگی کویا اکو دوارا بجنگیم بود چیکار میشه شپلنگو واراش رقم 4 رقم 1 اکر فخری 6 7 گپ تموم 6 7 میریم اکر علما رقم 3 گپ تموم اکر علما میریم اکر امین 5 پاس اکر امین 5 پاس اکر امین خیلی بطورخونی ای اکر وایی او دون اکر بطورخون رقم درم میگیری اکر بطورخون اکر امین خیلی رسول بابایی رسول تموم اکر بطورخون رقم 5 مون پاس کرد اکر رمضان که جوشی اکر رمضان اکر بطورخون 5 بطور 5 پاس کرد اکر رمضان پاس باشه بگو برخم تا بتون براوا 2 5 شپلنگو اکر رمضان درم مدرو واردای 5 خولیت اکر بطورخون رقم 5 بتون اکر بطورخون اکر ایرماجو میشه اما اکر داوچ تا هو بگه تمام رقم 5 اکر بطورخون میره شپلنگو وارد پاس تمام خلاص تمام دوباره پاس شپلنگو 4 نشون 5 میریم همه توندا بود بوری شده نه همه توندا بود بوری اومد ای زنده باشه شده نه زنده باشه گلا داو تا کرده که کمپون تا کرده بگیرم دو اکر بطورخون رقم 5 اختر شه بچه این همه رقم 5 اکر بطورخون میریم
Акаҷон ягонта дар гонсуни бурем. Акай Фахринҷон ракета мекунед душер баша. Ягонта дар гонсуни бурем шедон ягонта дар гонсуни бурем. Омад Акаҷон пур омад. Акай Ботурхон рақами 5. Акай Фахриддин 1500 дигар номер Акаҷон. Акай Эрмад рақами 3 2800 дигар номер. Акай Расулмана рақами Акай Рамазон 100 рубл дигар номер. Акай Ботурхон 500 рубл пафта мехидад. Акай Ботурхон 500 пафта рубл 200 дигар мемона мере даши. Не намер. На Акай. Мере ше паланго рақами 5. Рақами 5 20 баъд нест. Рақами 6 11. Рақами 7 надод 11. Рақами 1 11. Рақами 2 11. Чиё паёзонда? Рақами 3 10. 6 буромад? 6 набуромад? Рақами 4 22. Оша мега Акай Эрмата мерем рақами 5. Ҳамон зуд Акай Эрмат да. Ҳамон мегем. Хоб будум дар капи пафта як рақам шуда дар. Оша мегем. Бале Акай Ботурхон мегем оша баша. Акай Эрмат ау зинда боше оша баша. Мерем дар. Боз Акай Фахриддин мегем ки Вала Акай Фахриддин омра шумо бора ҳамин 4 5 фиқат дадатон як бура мезад. Ана ки задеса мегам. Мерем 4 зан Акай 5 меше паланго. Ҳофиз мо я пурсидем. Ҳамин меган хушрӯа. Бачаҳои холи бозӣ кардесан меган ҳамин 100% мерем далши. Акай Самиҷон хуш омадӣ палан хуш омадӣ. Акай Эрмат 2800 дошти. Акай Эрмат 2800 ҷамъи бо 1800 дигар 4600 мешад. ду рақам тон 4400 ше бача мемона. Оша. Акай Фахриддинҷон 200 дигар мемона. Акай Расулов 500 дигар мемона. Акай Рамазон оо мешем. Акай Сарварҷон 1200 оо мемона. Акай Самиҷон да ол чабинай ше паланго рақами 5 мерем гила да ол така рақами 5. Акай Ботурхонҷон то 200 рубл гила раст мадо Акаҷон рақам надоше бача. Рақами 5 ау 20. Рақами 6 11. Акаҷон ҷон тан гапи ҳофиза ҷавоб бутен ки то фақат дар комментар нависа меиста. Ҳамина ҷавоб бутен ки чӣ мегӯяд ше паланго. Рақами 7 20. Рақами 1 ау 20. Рақами 2 21 баъд нест. Рақами 3 11. Рақами 4 22. Ше паланго бу рақами бо 4 оша мега Акай Эрмата. Мерем далши. Акай Эрматбой оша ше баша саат ки агон ғусл пусл кадом мадага Акаҷон испандуд кадом мадаги ма фикрима баъде ки алейкум салом ҳамин наосадай. Ҳамин наосадай. Ҳамин наосадай мегам. Ҳамон ҳамин махфул хомӯша ше бачо гилани шумуда. Я ҳамаш ҳамин барои шумо прост ҳабуд дорем бинем кайф кунем бозӣ кунем истироҳат кунем. Нимиқа гап. Ҳамон мегем. ҳамон. Акай Турхонҷон худ да оша баъд Акай Ботурхон хити баша. 4 зан рақами 5 мерем ҳама қисат шумо шерина ҳама қисат шумо дем. Гила да ол тар кардем ки фонкафона сар кунем ше паланго. Фонкафона сар кардем. Берем далши болши. Акай Эрмаҷон 4800 мемона ош. Акай Фахриддин оо. Акай Расулов 400 дигар мемона. Акай Рамазон 600 партоф Акаҷони ма. Ана 500 рубл дигар мемона. Акай Сарварҷон 1100 дигар мемона. Акай Сарвар чоткай. Бараката. Чоткай бебараката. Мере. Рақами 5
ак 22 акай Сарварҷон ҳамаҷа шербача рақами 6 ау мегин акай Сарвар 10 рақами 7 акай Осмон хушомадед 22 рақами 1 ау 10 рақами 2 ау 21 рақами 3 ау 20 рақами 4 ау 20 шерпаланго 22 22 мегирем акоро варадор кӯя варад абуҷангем бошед шерпаланго зинда бош ба худо ма ба хотири шумо ки просто будем кайф кунем дар ин бозӣ истироҳат кунем бифаҳмем ки кринка реални бозӣ кардем шерпаланго вараш 5 рақами 7 акай Эрмат рақами 3 و 5 дуро вардай 3 و 4 худо 3 و 4 мерем ду пас дура пас кардам акай Фахриддин рақами 6 дуро вардай мерем далши акай Сарвар рақами 2 дуро вардай акай Ботурхон рақами 1 акай Ботурхон рақами 1 мерем акай Ботурхонҷон 100 рубл дигар ракета мекунӣ акай Ботурхонҷон 100 рубл дигар ракета мекунӣ мерем далши бале мерем ау я овна шумо бора ҳамин мегӯянд акай хайми акай махлуқ дагон так биёвад дигар додараша фаромӯш намекунам шам маззаи додараш набуд саҳар мехезам бубиём додар чӣ халияи созаи мурдая зиндая овна шумо бора зиндагӣ да гап нест гарам акай Ботурхонҷон ракета мекунем дар комментария метавонад нависа я бурнамеяд додарашона хабар гирем ки додар зиндая мурдая тамом акай Осмонҷон да оч шаҳрнависта шербача да оч шаҳрнависта миракаҷон баъди акай ана Субҳонҷон худи ау дӯфаме пасди ау мегем шерпаланго ау мегем шерона рақами 5 нишонда рақами 6 ме кадо мезан 1800 рубл ош шава ай шири канали азизтарин катиҷӣ мерем дар зинда бош шерпаланго зинда бошем сеюм очият акай Осмонҷон сеюм очият якум очият акай Ботурхонай ана дуюм очият акай Субҳонай сеюм акаҷон акай Осмон ҳозир сабр мекунем акаҷон дар ҳаматон оша мераса шербачо дар ҳаматон мераса качество эфиротона настройка насоз кунед шербачо бале оно шумо буд акай Ботурхон мерем акай Эрмаҷон 4800 4200 акай Фахриддинов 300 дигар ракета мекунед шербача ой акай Сарвар рақами 2 гирифтан ана 800 дигар мемона акай Ботурхон чанд партов акай Ботурхон шербача 500 партов 400 дигар мемона 400 рубл дигар мемона мерем далши я бургар рақаматон акай Эрмат 3 و 4 4200 акай Фахриддинов 300 ракета какаҷон акай Сарвар рақами 2 800 мемона акай Ботурхон 400 дигар мемона 1 2 3 4 5 6 7 мерем шерпаланго акай Фахриддин аҷда метавонем карта мекунем зинда бошед шерои нар зинда бошед ҳама қиса хуш омадед акаҷон ягонсумӣ бире нохи ки хати ки рафт 2 хати 5 ягонсумӣ меред рақами 2 2 хати 5 ягонсумӣ намекаҷон ау шерпаланго гап тамом акай Фахриддинов ки ҷо шуди шерпаланг ҳама қиса хушом акай Фахриддинов ки ҷо шуд чӯ қаде кард якай мутаҳилаба чӯ кард анаҳа иними таҳриёш қади соф иними таҳриёш қади не вака мегира ӯ ана
بریم. اکا از پارت میره شی پلنگو. اکا هر چه میگه شی پلنگو می اکا بوبره پارسیسه میره رقم 6. خود کم تا دیگه رقم 6. 11 رقم 7 خاکی خنه رقم 1 او یک گیری اکای سر اکای بوتورخون سیوریسی رقم 2 21 رقم 3 20 رقم 4 21 رقم 5 خاکی خنه bu رقم اکای بوتورخون او شاتا میره رقم 2 ای همون میگیم ای اکای سرور ای اکای سرور می ایت شما دیگه کفاس کردی و درا گرفتی بریم دارچ او شما اکای بوتورخون او شما شما یک پافتور تمام یک پافتور اکای فقط پافتور یک کلمه میره دارچی او شاشره نه او شوا ای زنده باشه شه پلنگو زنده باشین اکای بوتورخون جو اکای تمام دو پافتور تمام همه در بوزه پافتور در جو شاشره شو در بوزه پافتور همه در جو شونای میره دارچی اکای بوتورخون جو اکای میرسه شه بچا او شرده رقم خودش میتونن به جنگی بریم اوشا او اکای بوتورخون شه پلنگ اکای بوتورخون انا 400 داشتی 2200 میمونه اکای بوتورخون 2200 اوشا شه بچا بریم دارچی آمد اکای فخری اکای ارمان 4000 او میمونه اکای فخردین 300 200 500 دیگه میمونه که جون اکای رمضان 300 دیگه میمونه اکای رمضان اکای رسول بابا 300 دیگه میمونه اکای رمضان 400 دیگه میمونه انا اکای سرور 700 روبل دیگه میمونه او میگه میره شیر پلنگو گپ تمام یک او شاباله در اکام بمونه می در اکام یا اکا دارم لخت جگر ما یا اکا دارم گپ نیست شیف تو مرا گوش کرده سی گپو تا فهمم میره شیر پلنگو رقم میده در اکام هم یا اکا دارم شیر پلنگو رقم میده لخت جگر خو 20 همین حفیظ هم میگه پیشنه رقم 3 20 لخت جگر رقم 4 20 رقم 5 10 رقم 6 22 رقم 7 21 رقم 1 رقم 1 10 ای بور رقم 6 او شما بگه میرم رقم 7 ای نه تو هم کسا خشون شی پلنگو زنده و سربلند سلامت باشین شیرای نه زنده و سربلند سلامت اکای فخری او شما چریشی تریشه همه تو هم بوردباری موفقیت شی پلنگو همه تو بوردباری بریم زنده باشین شیرای نه زنده باشین شی پلنگو رقم 6 رقم 7 می همه کسا خوش آمدید تا توانید دوستان را گم کنید دوستانی بریم اکای ارمجان 3800 دیگه نمونه اکای فخری 900 دیگه نمونه اکای رسولو 200 دیگه نمونه اکای رمضان 300 دیگه نمونه اکای سرورجان شیماچا 600 دیگه نمونه همه کسا او میگن گل در بالا افتمان میکنن تک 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 رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 10 رقم 6 او 22 او شما میگه من رقم 7 اکای فخری چی باید تشه ای نه کنو هم اکسا خشون شده نه انا هست osh bo'lsa aka faxriy osh bo'lsin hamma kasal qishmosh parango oshya tar bo'lmay xon aka odo aka budur xona dim odo aka subxona aka odo aka osmon hamma kasal qishmosh me sabr mekesh parango da hamma osh mirasa shira da hamma osh mirasa شانس ما رقم 7 بریم
Акай Эрман 3800 3600. Ау мегем Акай Эрмаҷон. Акай Фахриддин 1300 дигар мемонад. Ау мегем. Акай Расуловод 200 рубл дигар мемонад. Ау мегем акаҷони ма. Акай Рамазон 200 дигар мемонад. Ау акай Сарвар Шепалан киҷода баша гавза гунчи нафас дуру маду насуди амин бинес мара. Акай Амин гавлес рақами 7 21 гавлес акаҷон сухан рақета рақами 1 22 рақами 2 20 рақами 3 12 рақами 4 ау 3 тамоҳи қапак рақами 5 21 акай бо телефон чӣ шуд акаҷон рақами 6 20 акай бу рақами 4 мерем дарша рақами 5 акай бо телефонҷон ҳеҷ рақам холи шавад акам одам хеле такиф акаҷон ана 2200 рубл акаҷон даст ма сум дори шебача 2200 рубл мерем дарши ҳама касах шумо шерои на зинда бошин шепаранго зинда бошин манчи акай усмонҷон якам одам акай бо телефон дуюм одам акай субҳон сеюм одам акай усмон акаҷон ма гуфтам баъд ду одами шебача ма медонам ки ҳаминҷои шебача ӯ акай бо телефон акай мекард ҳаминҷа якам одам мебуд акаҷон чорза акай пами акай усмонҷон шебача мерасем сабр мекард акаҷон да ҳама ҷо мерасем карта бо бизор мешавад шепаранго нам баре зинда боши саломати монсол то 4 сар бо бозӣ мекардам акаҷони ма акай Эрман 4000 од мемонад акай Фахриддин 1100 мемонад акай Амин од мемонад акай Рамазон 100 рубл дигар мемонад акай Сарвар 400 рубл дигар мемонад ҳаматона бурд боли пешави мерам рақами 5 акай Фахриддинҷон 500 доша бо карта зад 900 шаби ай 900 бургози 1300 ши ина идофаҳо 1100 мондаги ай мерам рақами 5 22 рақами 6 20 рақами 7 21 рақами 1 хоки хунук 10 рақами 2 ау акай Рамазон 30 шерпалан 23 рақами 4 21 шерпаланго бу рақами 1 ошамга мерам рақами 2 зинда боши шерои на ҳама касах шумо шерпаланго ҳама касах шумо дем то тавонед дӯстонро гум накунед шерпаланго дӯстони меҳрубонро гум накунед дар ҷаҳон бедӯст будан мушкил аст мушкилот офарид дӯст тавонед гум накунед ду ош шавад бале дурам мегем ош шавад шебачаҳо дурам ош шавад акай Аминҷон пафтори акай Амин пафтори акай Амин тамом гап нест акай Амин пафтори акай Амин ду голи акай Рамазонҷон дуспе накардам акаҷон бидох гол деф акаҷон акай Эрмаҷон 3800 дигар мемонад акай Фахриддинҷон 900 дигар мемонад акай Аминҷон пафтори акай Амин мерем акай Аминҷон ракета мекунад шебача акай Рамазон 600 дигар 100 доша акай Сарварҷон 300 рубл дигар мемонад мерем шепаланго гула даво такен кафон аса акай рақами 3 рақами 3 ау 12 рақами 4 ау 22 рақами 5 20 рақами 6 10 рақами 7 20 анаҳа гула даво такен рақами шудан шусан кардем 10 рақами 2 хоки хунук шерпаланго бу рақами 4 ошамага мерам рақами 5 зинда боши шерпаланго зинда бошин ҳар ки моро ёд кард аз омрш бархурдор бош то тавонем дӯстонро гум накунем шерпаланго шомади шерои на ҳама касак шои дара голи гуфтану дара голи акай бо турхонҷон ду холи наша шевача ду холи наша акаҷон ду бозӣ кардиста акай бо турхонҷони ма чанд зад 4 зад акай 5 мерем мерем дарши акай Эрман рақами зад 4200 дигар мемонад акай Фахриддин 700 дигар мемонад
اکای همینجا 500 پارتی 300 دیگه دونه کتی 200 minus میکنم اکای امازون 400 500 دیگه دونه کجون اکای سرورجون 200 دیگه دونه بریم داشی بالا یا بریم اکای 5 گلا داوت اکای 5 10 برام اکای 6 11 اکای 7 20 اکای 1 او 21 اکای 2 او 21 اما کسا خوشون شه پلنگو رقم 3 10 رقم 4 11 شه پلنگو 21 اینم بگیریم اکوی برادرو مرحمت برام درویم شه پلنگو برادرو مرحمت برادم جنگیم اکوی برادرو مرحمت برام اکای امین 5 درو واردم نکنم جو اینا شه پلنگو بارش رقم 1 رقم 2 1 نشون داد میریم اکای امین رقم 5 اکای اول بیس اکا جنو 3 و 4 صبحش همینجایی اکای فخرین همینجایی اکا جنو میریم شش برا اکای سبحان رقم 6 میریم اکای علمات همینجا اکای علمات رقم 7 امی خوله شه بچو رقم 7 خوله و اکا برومال رقم 7 خوله داوودی پراسود اکای بطرخون رقم 7 میریم داشی اکای علمات رقم 3 و 4 صاحبوش 3 و 4 شه بچو اکای سبحان شه بچا رقم 6 اختای میریم داشی اکای بطرخون رقم 7 اختای اکای سبحان رقم 6 اختای کسی اکای بطرخون رقم 7 اون میگیم شه پلنگو اون میگیم زنده باشین کس بدن اوشا کس بدن 1800 رو اوشا شه بچو اون میگیم میره شروع اون میگیم زنده باشه شروع نه هم از تخت شما دیم نرد کامبینون میریم یک نشون دار خیلی دونه شه بچو اون میگیم شه پلنگو کدو میدن خوش شواگل دا او تا کردن کفون سال کردیم او زنده باشین اکای امین او مشی اکای سبحان جون همین خود از تاجیکستان سوره کرده اکای سبحان خود از تاجیکستان سوره کرده میریم اکای بطرخون 1200 داشت اکای 2200 داشتی 1900 دیگر میمونا میریم داشتی اکای علما 3 و 4 4200 داشتی 4200 داشتی 3600 دیگر میمونا آوا تمام اکای سبحان خیلی 400 500 رو میگم روی کلگی 200 رو دیگر میمونه اکای سبحان 200 رو دیگر همه تا بردباری شه پلنگو خاطر رقمی انا 7 کملا 500 رو شه بچو هیچ کنار هم که خونشری نه رقمی 7 خط 500 رو که میره شه پلنگو بگیرش 1800 رو بلاشری نه هیچ کنار میره و کفونون 5 7 اوکی اکای بطرخون اوکی کاش اکای بطرخون خاطر رقم 5 میری اوکی رقم 2 20 رقم 3 20 رقم 4 او 31 رقم 5 12 رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 بو رقم 4 او شواکر میگه با 31 زد میره من رقم 6 او نرد بیمکه علما او شواشه بچه او شوا میره دارشی پرانگو او میگیم
Hammatuna burgori. Akay Baturxonjon hafoz soyib daroz meres Akay Baturxon kuchme shanamasha raqam etun. Akay Baturxon jak tak meresem kuchme shanamasha raqam betem. Ba'dan ko ma'lum besham. Raqam shash hafoz bozi dora kajon da bozi fransoi hasta. 14 raqam pamir she palango. Merim. Akay Ermat 3600 kartaza 3600 jami 1800. 5400 5200 دیگر اونا. اکر فخردین 500 دیگر اونا 67. اکر رسولو همینجا آقا میشیم. اکر رمضان 400 دیگر اونا. اکر سرور 100 دیگر اونا. میرشه پلنگو رقم 5. اکر الهام به خشان شبچه رقم 5 22. هم اکسا خشان ده رقم 6 11. رقم 7 20. او رقم 1 20. رقم 2 11. رقم 3 20. رقم 4 30. اوشا رقم 4 میگم رقم 5. اکر همینجا پفتاری شه بچه. اکر همینجا پفتاری و گفتو که 14 که 15 که 4 میلیون شخص نیست. اکر الهام بگم هول میرس مکدون رقم خوری نیست. اوشا میرس مکدون بعد میگم یک اودام سخدون یک اودام دو اودام دا نه پاس جواب نیست. اکر بطورخون همینجا اکر بطورخون اما کسا خشون شده نه. اکر همینجا خشون شه بچه زنده و سلامت باشی. میره رقم 5 اکر بطورخون تمام اکر الهام جون رقم خودشت مدرونمو بو رقم میتون. اکر سیرت شما در کجانو اوشیات هم میتون شد پلنگو هم وقت صبر میکن ده همتون رای میرسه انا نابا. اکر ماجون 5600 نمونه. اکر فخردین 300 دیگر نمونه. اکر برومات اکر بطورخون رقم 5 1800 دیگر 1900 داشتی. اکر آمازون انا 300 دیگر نمونه. اکر سرور آقا میشیم. اکر جانو هم اکسا خشون شه پلنگو زنده و سلامت باشه. اکر سیراز اکر الهام بگ خشون دین اوچیات همه خونم اکر صبحون اکر عثمان اکر الهام بگ اکر سیراز. اکر جانو میرسیم بعد اوچیاتو تست خودش نشای. ما نویسگیم شه پلنگو. اوپا. بگید. اول اکر صبحون جون خولی نیست بعد دیکون آباد تخته با اکر عثمان با اکر الهام بگ با اکر سیراز. میشه پلنگو رقم 5 اکر بطورخونه. اکر تلینکات جین نوازنده خشون دی. رقم 5 11. اکر دولابجون پرو دو باشه بچه. خشون اکر جون رقم 6 10. رقم 7 او 11 هم اکسا خشون شده نه. رقم 1 11. رقم 2 او 20. رقم 3 11. رقم 4 خاکی خمیر شه پلنگو چی گپ شد؟ بخدون هیچ چی نفهمیدم. 20 همین 20 در چه ولو 20 11 12 11 10 بو رقمی 2 اوشا میگم من رقمی 3 او میگیم اکر سرورجون پفتوری اکر سرورجون پفتوری شه بچه. اکر سرورجون پفتوری شه اینا میره در زنده باشه شه اینا زنده باشیم. اما کسا خشون رقم در اوشا میگم اکر رمضان اکر سرور پفتور اکر سرورجون شه بچه رقم تمشه کنیم. ای نه تو میدونم اکر سرور چیکار کی روز خط کردن کام گاوید. اکر سرورجون چیکار کام گاوید سی برین دارسی تا تمام دوستان رو گم نکنید. دوستان مهربون رو گم نکنید پلنگو. رقم 2000 رقم 3 هم اکسا خشون شه اینا زنده و سربلند باشین. خرسان و کاکادون همتون دامی جین شه پلنگو. اکر سیراز اکر الهام بگ شه پلنگو دیزاین اینا چیکار پلاکت نامو چیکار خوشکی که پلاکت نامو چیکار. اکر ارمات 5400 دیگر نمونه. اکر فخردین 100 روبل دیگر نمونه. اکر انا بطورخون 1700 دیگر نمونه. اکر آمازون انا 800 روبل دیگر 300 داشتی. اکر سرور 18 میکنم چند سال پارتا بوده دومتی. بله 2000 شه پلنگو 2000 زوره زنده باشیم مردم. اکر سرور 400 روبل پارتا 300 دیگرش میمونه. میرین دالشی او میگه هم اکسا خشون دیم. رقم 3 رقم 3
22. Akay Davlatbek همون اسمه. Akay Davlatbek جون خیلی باید akay سیاه است جون. رقم 3 22. رقم 4 11. رقم 5 20. رقم 6 20. رقم 7 22. رقم 1 10. رقم 2 شیپالانگو 21. 22 اینو میکنیم جمعش میکنیم. اکای برادرم مرحمت برام جنگیم. اکای ترینکا 99 هست فکرجون بعد اکای دوابق فکرجون. اکای ترینکا 99. میشه هم ادا جو میرسا. چور پافتور بوده جوش دا گاب نید. اکای برادرو سویبوی رقمو چور درم میریم. اول سویبوی رقمو شیپالانگو. دوباره رقمی انا 3 و رقمی 7. اکای ساروا رقمی 1. اکای ارما رقمی 4. اکای دولتبگون رقمی 6. میریم. اکای دولتبگ رقمی 6. 5 برای خودش جوشتن. اکای بوتورخون رقمی 5. رقمی 2. اکای رمضان رقمی 2. همه تون همه قصد شون شیپالانگو همه جوش درومد. همه جوش درومد. میره شروع نه گلا دا او تا کنی که خب سه نشون را چور میریم. 1800 قدم بزن او شان شیپالانگو. اکاجون یگانسومی بره یگانسومی خطی دیگه تون بره خوبه اکاجون 500 دلار بریم درصد دپاس خوبه شیپالانگو دپاس خوبه. او میگه شیپالانگو او میگه ای زنده باشه دپاس خوبه شیپالانگو. نه نه خوب یگانسومی خطی دیگه تون بره خوب میشه بچو خوب میشه وا. الهام زور هی اکل الهام فیل قفو و کو اکل الهام فیل قفو و فیل پیش کشه بچا چور میریم. اکل شیپالانگو خطی رقم 2 کیلو 500 روبلی برای این خیلی گوش میخواد تو. اکل ساروا شیبچا او نمونه. اکل ارما شیبچا 5100 روبلی دیگه نمونه. اکل دولتبگ 600 روبلی کاجون 300 روبلی دیگه نمونه شیپالان. اد نارد بیما خشون کاجون. اکل بوتورخون 1700 1400 دیگه نمونه. اکل رسول بابو رقم 2 اکل رمضان 800 500 روبلی دیگه نمونه. اکای هومبگ والاش همه جوش درم داشت شیرالگو همه درم دام میریم. هیچ که قطیش نرفت. سریع گسیم اوکی نمیشه. هیچ که قطیش نرفت. میریم رقم 4 شیپالانگو. رقم 4 22. رقم 5 11. رقم 6 10. رقم 7 20. رقم 1 11. رقم 2 10. انا کامگون چه دیگه والد خول برومد دم خول برومد ده خول برومد کارول خول نبرومد شه بچه‌ها آی کارول خول برومد ده 12 با بو رقم 4 او شامگه من رقم 5 گفتم والا شرکی نه گفتم والا شرکی نشد والا نشد اکای هم بگم والا نشد دیگه میریم دالشی او شاکه ما دست دومده ده مرد گوی دست دومده او شما دست دومده نمیگیره یا کاجون ما گرسکی کپاد میسوزه اکای فرات پیش میکنیم 6 پاسو اکای دولتبگون 6 دبوزی خولی نیست شه باشه خولی میشه کاجون او شرط اکای دولتبگون شیپالان او شرط دمیستن شری نه او شرط دمیستیم زنده باشیم بریم اکای فخری همینجا اکای فخری بریم اکای ارمان 5100 داشت 5100 جمعی 1800 6700 دیگه نمونه کاجون اکای فخری او میشیم اکای بوتورخون 1300 دیگه نمونه اکای رمضان 400 دیگه نمونه اکای سرور 200 100 روبل دیگه نمونه او میگه من رقم 5 شیپالانگو 22 رقم 6 10 رقم 7 22 رقم 1 11 رقم 2 20 رقم 3 11 رقم 4
20. Şeyparango 20 tane vara. Akoy vara duru vara mı duru? Aka elmaco vara 1000 pul tarakita میکنه بچا. Ako vara mı duru şeyparango. Aka elhombe kholi shama metumud. Kholi shama metumud. Ol aka elma 3 duru var da vereyim. Şeyparango vara işte rakam 5 rakam 7. 5 şunu şaş vereyim. Aka Fakhridin rakam 6 josh duru var. Aka Fakhridin rakam mekan o şey akacon. O aka elhombe 6 duru var agan şey bacho. Aka elma rakam 3. Aka elhombe ku sohibosh nadura metum akacon. Sohibosh nadura metumud. Aka sarvar, aka Ramazon rakam 2. Sohib shay. Aka sarvar. Nadura da aka elhombe metum. Yakım akay hombek ne sakay. Akay sarvar hamice akay sarvar. Akay sarvar akam yakam durwa. Şey falango hamma durma coşda, hamma durma. Hamma coşda durma şerina. Hamma kasak şon şey falango. Akay mehrobek, akay ilhombek jon şey bacho hamma rakamo coşda durma da şey falango. Davudanoy berun ay maydon jona dudan şey falango. Merese o çada rakamo polişam etin. Akay sarvarjon akay elbajon rakata etin. Boz haşa gades. Akay mehrobek şoy Alexa mesela. Ama kasak şu an akay farklı hareket etmek şey falan. Akay sarvarjon hareket etmek. Au kas mesela şey falan o şava. Afhamani. Haf ayakta akay farklı haf ayakta haf da bozu ayakta. Hami akay çünkü o şey başa. Vereyim. Rakam 5 rakam 6 şonda rakam 6 şey falan o. Ama tuna buz boli zinda o sarvaran o şere ne ama kasak şoma de. Ne yapamıyorum. Zinda boşun şey parango zinda boşun vereyim. Akay farklı hareket etmek şey başa. Ama akay elma se uço 6700 100 meuna vereyim. Akay rakam 2 akay Ramazon 100 ruble gan meuna. Akay sarvarjon pul pafta akay sarvarjon. Darakam sadqa. Akay sarvarjon pul pafta o oş meuna. O oş meuna. بله میره شه پالانگو رقمی 5 هیچ کنه سای اکه فخدین میره اکجو اکه فخدین شه پالانگو جواب اجازه میکنیم میریم دارشی نه رقم 5 20 رقم 6 اکه فخدین 22 رقم 7 20 رقم 1 21 رقم 2 10 رقم 3 شه پالانگو 20 رقم 4 20 şey parango bu rakam şaş o şama gibi var rakam ha. Rakam farklı o şu şan şey var. Çan da kanal sen der o madde ne durum adi. Nam madde rakam tamam durumda da var ey. Akay elma ki puli mara rakete kanı çoğuna doşa. Akay elma. Tamam aksak şoma deyin. Akhdo. Beri. Akay elma ajon 4000 tarakne rakh akajon. Beri darshi. Beri ne konunu? Beri darshi şey parango. شهر زن رقمی حرف بریم زنده باشین شروع نه زنده باشین همه کسا شما دیم اکای عثمان جان رقم و یکم خولی نشد که باشه جون رقم خولی نشد اکای ارماد
رقم 3 و رقم 4 اکا 8100 4000 تا کردیم 1900 دیگه اونا بریم در چی اکا فخرین 67 اکا 300 minus bir kartı 1600 1400 دیگه اونا که جون نه 300 800 500 دیگه چند 1300 دیگه که جون 1300 دیگه اونا که فخرین جون بریم در چی اکای بطرخون رقم 5 اکا جون 1200 دیگه اونا بریم در چی اکای رمضان رقم 4 اکا جون آقا میشی بریم در چی اکای سرور رقم 1 اکا جون افین چند فیل پارتی 200 پارتی شبکه 100 رو دیگه اونا بریم در چی هم اصلا برد بوری اکای ارماد پول گذاشت اکای ارماد میرم رقم 7 رقم 7 22 رقم 1 عودا رقم 2 11 رقم 3 10 رقم 4 21 رقم 5 11 رقم 6 11 شیپالنگو بور رقم 7 اوشامگه میرم رقم 1 لایک بزنید شیپالنگو لایک باشتا بزنید شیروی نه با بودرینگ با کلوبنیک با بانان بزنید در راسته بانان ارزو نکن بریم تمام اکای مجال گذاشت رو گلاونی 5 پاس تمام 5 پاس باشا اکای سوپون همینجا اکای سوپون اکای سوپون همینجا ای چور زنم اول بس بچو اکای سوپون اکای عثمان باشه فلانگو و اکای الهامبک اکای سیراس میریم اکای دعوت بجو میشه باشه تا اوش کجون با اوش رفت شه فلانگو نباشه میتونم تو کجون نباشه میتونم تو رقمش 7 رقم 1 میریم اکای با تو خونجو منشه رقم میشه بچا اکای ماجا خد رقم داره بچا در رقم داره با اون بریم درس اکای سوپون همینجا اکای سوپون اکای سوپون اکای عثمان نسین اکای الهامبک همینجا اکای الهامبک اکای ارماد 1700 دیگه اونا اکای فخردین 1300 1700 دیگه اونا اکای بطرخون برو مدک 1200 رقمش میکنم او اکای الهامبک رقم 5 بتون بود اکای الهامبک مری او اکای الهامبک رقم 5 خود رقم میکنیم اکای بطرخون برو ما اکای الهامبک نسین اکای الهامبک رقم 5 اکای رمضان چانس با هفته کجون انا 400 پارس شبکه 300 رو دیگه اونا بریم درشی اکای سرورجون او اوشدیم اوچیات همه خونو شیپالنگو همه چاش 1700 اکای فخرین جون 1700 اکای جون اوچیات همه خونو اکای سپون خونو نبود اکای رسمون خونو نبود اکای الهام درو واردیم اوچیات اکای سیراز اکای دولتبک اکای ترینکا 99 میریم اکای الهام بگ اکای تمکن بوجا دوام میتین شیپالنگو اکای بطرخون می نویسیم اکای 1200 اکای تمکن شیپالنگ همه کسا شما ده شیپالنگو گپ تموم حاجبو جان کدوست او اکای الهام بگ 400 دیگه نمونا همه کسا شما ده همه تون برد بوری رقم 1 21 رقم 2 10 رقم 3 شیپالنگو او 12 رقم 4 22 ای ناره رقم 5 او 30 اکای الهام بگ رقم 6 20 رقم 7 31 رقم 7 گاب نیست اکای بطرخون جون 1200 دوری گاب نیست رقم 5 رقم 7 دیگه زدن رقم 50 او شامه اکای فخردین با 31 میلیون پولش سی گوزی سیرا گوز اون دان شیپالنگو او میگن شروع نه او میگن
میون شاشی کسی اوشوا اکای سرورجان پافتوری اکای سرورجان اکای تراکتوریست پافتوری رقم 7 رقم یک بریم اکای تراکتوریست پافتوری اوشوا اکای ارمان 1500 دیگر نمونه اکای فخری 1700 2100 دیگر نمونه اکای الهامبک 300 روبل دیگر نمونه اکای رمضان 200 روبل دیگر نمونه اکای سرور پافتور اکاجان اکای سروربک اکای سروربک پافتور شیپالان اکای سرورجان خوب کپی گفتی بریم رقم یک اکای سروربک قورستان 11 رقم 2 20 اکای من او میگم رقم 3 20 رقم 4 10 انا ها رقم 5 او 22 کلاک برو من برکش رقم 6 رقم 6 31 رقم 7 22 وارا اجازه که رقم 6 او شما میگم من رقم 7 او رقم 6 او شما شه بچه دا بوم میونی 5 شکستم بوم میونی 5 شکستم برین دارشی اکای سرورجان پافتور شیپالان اکای سرور بریم زنده باشه شروع نار زنده باشین همون میگه من رقمی ها این روزی میون شکنه و کلابری و گردنبری بدشه بچه ها این تاریخ زده خیلی بریم اکای ارماد 1500 داشت 1300 دیگر نمونه اکای فخری 2100 داشت اکجان 2500 دیگر نمونه اکای الهامبک 200 روبل دیگر نمونه اکای رمضان 100 روبل دیگر نمونه اکای سرور 200 100 روبل دیگر نمونه اکای سرور خودت میره و بریم رقمی 6 رقم 6 10 ای بلین باید رقم 7 میکشم خیلی جان دو رقم 7 12 رقم 1 21 رقم 2 11 رقم 3 21 انا ها رقم 4 20 رقم 5 21 برای بزرگ شد میریم شیپالانگو برای میدونیم 200 روبلی اکوی برادری برای دمه جنگیم برای 200 روبلی شیپالانگو میریم اکاجونو براش ده برای 200 روبلا اون میگه میره شیپالانگو اون میگیم اکاجونو براش ده رقمی انا 1 2 1 3 5 اکای رمضان رقم 2 صویبو رقم و صویبو اکای فخری کشی بریم اکای رمضان خیلی شه بچه رقم 2 اکاجون من خیلی 100 روبل دور اکاجون 4 6 به دوران افروش و خفوش چی اکای فخری اکای الهامبک جوش شیپالانگو ای بچه افرو پیش کنی من مردم یک مثل افرو گانده خفو میشن هول اکاجون در همین جان شده بود رقمو نه پیش نه او که باشه که جوشتنی مردم بریم هفت شش چور نه دمه اکای چورش شده اکای همه بیتون هفت دکه بطور کل کشیدن میگه ندرویم میتون اگر ندرویم نه که اکا میدونن از پالو بیده برای نه اکای ما در کمی چور این هاشا
1 3 5 7 6 холимон. Ау акай Эрмак ҷоши акай Эрмак акай Эрмак гу акай Фахриддин акҷо акай Фахриддин набошад ау акай берем ау зинда бошем акай Фахриддин ҷоши акай Фахриддин берем далши набошад ҳафтад акай Ботурхометун шашад акай Илҳомбек агар набошад то кашидан ма берем далши паланго ау меге рақами як нишон рақами 2 мерем ҳама қисса хуш омадем акай Рамазон шербача ана 600 парчи ана 500 дигар мемона акай Ботурхонҷон 7 акай Ботурхон акай Илҳомбек 7 акай Ботурхон гирифт 7 акай Ботурхон акай Илҳомбек рақами 6 хидид акай Илҳомбек оо мешад акаҷон акай Ботурхон 1200 дошт 1000 оо мемона акаҷон мерем акай Эрмак 1300 дошт 1200 дигар мемона акаҷон акай Рамазон шербача 500 дигар ҳаматон бурд борӣ акай Илҳомбек 6 ахта акаҷон 6 очадма берем шерпаланго рақами 2 7 акай Ботурхон 2200 рақами 2 акай Рамазон 22 рақами 3 10 рақами 4 10 рақами 5 20 ҳарид рақами 6 20 ҳарид рақами 7 21 ҳарид шербача рақами 1 21 шерпаланго бу рақами 2 акай Рамазон ошамага мебарад рақами 3 ҳами ҷамъ мекунем я одами дига мезанам аҳу мегем мерем шерпаланго аҳу мегем акай Осмонҷон очат омада буд хонда будум набуди шербача баъд додам ба акай ана Илҳом рақам мерем тамом рақами 6 дар бозии платои соҳил дорад шерпаланго дар бозии платои соҳилбош рафтаесам пас фагиресам ана дар бара набудам дунпо мерем пас безам ошо шерои нав рақами 2 рақами 3 мерем зинда бош шерпаланго ҳама қисса хушом шерои нав ҳама қисса хуш омадем акай Эрмак 1000 ана 800 дигар мемона акаҷони ман акай Фахриддин 10500 дошт акаҷон 2300 дигар мемона акай Илҳомбек ракета мекунад акаҷон акай Рамазон 500 дошт 1700 акаҷон мешавад ана 1200 1700 мешавад рақам тамоми 1600 дигар мемона акай Рамазонҷон акай Сарварҷон оо мешем акай Илҳомбекҷон ракета мекунад шербача акай Осмонҷон берем метавонем тачуба шерпаланго мехоҳем баъд сиёҳат кунем такисмо вонерем берем акай Илҳомбекҷон 500 мемона акаҷон 400 дигар мемона билин акаҷон ҳаматон бахшиш 2 минут ҳами хинавеси шерпаланго гандаш камподу бахно узри зиёд акаҷон узри зиёд
او اکای دغه ماجوق شو اکای دغه ماجوق شو بخشک جنو هم تو بخدو ایدین اکا اکای هم به بخدو مازم گرفتگی میریم اکای ارما رقم 3800 مونگه اکای فخردینجا 67300 اکای هم به رقم 5400 اکای رمضان رقم 2600 مون اکای سرورجان اوشدگی ده هفت صاحب داره خیلی بطول خونجا هفت صاحب داره بچه خیلی 1000 رو دیگه داره بچه رقم 2 ده رقم 3 همت نبول شپلانگو رقم 3 20 رقم 4 21 رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 رقم 1 خوب رقم 20 رقم 2 او رقم 2 11 چی شد؟ بو رقم 5 شد اکای او شماره 5 با 20 زد من داشت او زنده باشه شی پلنگو زنده باشین گام تک تو درام بانوشه تا پیدا شه فقط جو بله شی پلنگو رقم 6 از زنده باشه شری نه زنده باشین هر کی ما رو یا کار از اون وقتدار بود تا توانه دوستان رو گم نکنه شی پلنگو دوستان مهربان رو گم نکنه او شکست بله هم مرا میام پیانو شکست بچه‌ها میام پیانو هم خطا خوشحال شری نه نه کمبینیشن پلنگو ما با شما رو هم جسمان فکر گم تمام بریم دارشی رقم 15 رقم 6 میره شری نه رقم 15 رقم 6 میره تو توانه دوستان رو گم نکنه دوستانی مهربان بریم اکای المجموع 806 800 دیگر اکای فخری 10100 دیگر اکای الهام 400 900 دیگر اکای رمضان 1600 1500 دیگر اکای سرور پافتور اکای سرور اکای سرور به پافتور کجون او میگم اکای سرورش میگم میگم اکای سرور پافتور شپلان نستا چی اکای سیراز اکای دولتبک همینجا اکای سیراز اکای دولتبک اکای دولتبک همینجا کجون
خود اکاجون همین اکاجون همین رقمو بتین نباشه در خدمتتون باشه. اکای دولتبک اکای سیراز اکای عثمان استین رقم 1 رقم 1 شی پالانگو رقم 1 Яко бурмад яко почтам میگن پروشون اکای الهومبه رقم 1 اکای کاجون 800 رو دیگه بره دارچی او میگه من رقم 15 رقم 6 نه تو میها قصه شون رقم 6 دا رقم 7 11 رقم 1 دا رقم 2 او 22 اما ها رقم 3 او 21 رقم 4 رقم 4 شپانگو 22 رقم 5 رقم 5 20 22 اینو میتونم بگم شپانگو والاش 300 روبلی سویگو رقم که جوشنم بریم والا گام نتاکا اکو والا میدونه شپانگو شیروی نار والاش رقم والاش رقمی انا 2 رقمی 3 اکای الهومبه رقم شده رو والا رقمی چند بود اکای 5 بریم دالشی اکای ارماد اکای فرقی در جای شپانگو و اکو پول دار کارتوشون دو اونجا رفتم یه باز زنم اکای ارماد رقمی 3 چوشه میشه فخردین رقمی 7 6 اکای فخردین او این مردم که جوشه همین یک بود بولو سول میخواد همشو میگیره ولی اگه پول دو نیست خودش اکای فخردین تلفنشو نمیبرد 7 6 خولیمون اکای فخردین تلفن اکای الهومبه خانم چالیک کاکاجون نشون اسم بریم اکای الهومبه چالیک نشه بچا چالیک نه پنج دام نیست یک پاسه بچه 5 6 کنه هفت یا خولیمون اکای اونا آدمای اوشیادگی که جوشه شپالانگو پول دارن تیم بولی رقمی 7 یک خولی شپالانگو رقمی 7 یک خولی وقتی یک میاد بولو سکول میشه همه نیست میشه رقمی 7 یک خولی شپالانگو رقمی 7 یک خولی برین دارشی دو نشون دو رقمی 3 بریم 5 6 7 یک خولی یک دو سه چهار 5 6 برین دارشی اکای دولتبک آباشا کی جوشید اکاجون نار اوچات اومد نخونیم نیست اکاجون توقع یک میتاگ بخ اکاجون یک میتاگ شپالان رقم دوستمتون نبودی نه دوباره رقم خولیان یا نیست اکاجون میریم اکای الهومبه رقم 65 800 دلار اکاجون 200 دیگه اونا اکای ارما 600 دلار 300 دیگه اونا ویگیش 1200 دلار اوشا کلمه زمان اکای دولتبک کشیدگی شه بچا رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 2 22 اوشا رقم درم بگه میرم رقم 3 موندای کارتو من ها شپالانگو اکای رمضان همینجا اکای رمضان اوش شان شپالانگو به در اکاجون ساعتها میسین شپالانگو یک این ببگید خوریش یک مونده ببگید یک پاس کرد نستیم ما چوک نشه بچو اکای دولتبک میتونه رقم خوریش هم میکنه دابودی پلاتو هم رقم رو جوشتن هم رقم داره دابودی پلاتو اکای دولتبک از خوری نیست اکای میسیم یکم اوشیات اکاجون یکم اوشیات تمام اکای دولتبک یکم اوشیات میسیم خوریش میتونه اکاجون نبود اکاجون ما نه یا رقم خوری بود نبودی شه بچا میریم
Ака Эрмат 100 рубл дига нумуна. Ака Фахриддин 1900 дига нумуна. Ака Илҳонбек омаши. Ака Рамазон 2400 дига нумуна. То есть 2600 дига нумуна каҷон. Тамом. Аун мегем мене шепаланго, аун мегем. Рақами 3 шепаланго 11. Рақами 4, рақами 4 20. Рақами 5, рақами 5 20. Ака Усмонҷон дар акаунт сабқа очат ман омад меги мебурӯй мера акаҷо очат мея мехонам то нестен шепаланго вақт картопра мея мега очат ман омад. Рақами 6 12. Ак хондан гирижа мешавам то акаҷону. Рақами 7 21. Рақами 1 22. Рақами 2 хоки хунӯ. Шепаланго бурбур рақами 1 ошарга мева рақами 2. Аун мега шепаланго. О наметум ака очат неса чали буд мед парвез мекам акай осмониё шепаланг неси. Чихали битум набоша акаҷон. Вақт акай сираҷон меси акаҷон на очат омад набуден шепаланго. Очат ҳаме хунум. Якон одам акай Давлатбек, акай Осмон, акай Сирайс. Акай Сираҷон навини варон рақаму холиши набуден шепачон ма баг гирдум рафбо. Акай Сираҷон месоз холӣ мешава шепалан. Оли холӣ мешава. Рақами 1 за рақами 2 меша шепаланго. Ама каса хушома шепаланго зинда боша шева на. На коминум берем. Ҳафто. Тамом. Ака Осмонҷон ки бана ба ҳафто. Димо чӣ меша? Ака Эрматҷон пафтор ака Эрмат. Ака Эрмат. Ака Эрмат пафтор ака Эрмат. Ака Эрматҷон 100 рубл дига ракета мекунад акаҷон. 100 рубл дига ракета меша бача. Ака Фахриддин 1700 дига нумуна. Ака Илҳонбек картата 400 дига нумуна. Ака Рамазон 2500 дига нумуна. Акай Усмонҷон чӣ набуди? Бо акай Давлатбек омад. Очат ҳаме хунӣ акай Давлатбек, акай Сирайс, акай Давлатбек, акай Осмон, акай Сирайс, акай Тиника 99. Акай Эрматҷон ракета мекунад бача бахрин бурмади бозӣ ахирин кишти. Ҳам медавонем шо бо. Тамом акай Давлатбекҷон холӣ шава мегирем. Якум одам хити ше бачаҷон. Якум одам хити шери на дар акаунт садқа. Акай Эрмат ракета мекунад шепаланг. Акай Эрмат 1000 ана 300 рӯй кард 1200 ош мемуна. Бере шепаланго рақами 2. Рақами 2 22. Эй блин. Рақами 3 12. Рақами 4 ау мегем 20. Эй хушома шепаланго. Рақами 5 11 ҳанаҳа. Рақами 6 20. Рақами 7 20. Рақами 1 21. Шепаланго бурбур рақами 2 акар ошам мегем ба 20 зад. Берем рақами 3. Э зинда боша шерина ҳама каса хушомаде. Очиратҳо я борика мехоҳам акай Давлатбек, акай Усмон, акай Сирайс шепаланго. Месем шеридар рақам холишам метун то шепаланго. Метун тон бозӣ кунем биҷангем. Ду ош шава мегем шепаланго, дура ош шава мегем. Картара намкунем. Баъди худига биремун баъди перерив картара намекунем соза. Акай Субҳонҷон хушом мешавад. Чӣ акай Субҳон хушом омадӣ? Ай акаҷон нухӣ. Месем рақами 2 за рақами 3 меша шепаланго. Шумо акай Субҳон. Акай Эрмат 1000 од мемуна. Акай Фахриддин 1700 1500 дига мемуна. Акай Илҳонбекҷон 200 дига мемуна. Акай Рамазон 2500 2900 дига мемуна. То есть 3000 дига мемуна акаҷон. Не дарси. Акай тамом. Рақами 2 за рақами 3 мерем. Рақами 3 10. Рақами 4 шепаланго 20. Рақами 5 11. Рақами 6 20. Рақами 7
10 رقمی 1 22 رقمی 2 حکمه bu rakamlar o şamage benim rakamıydı. Ağum megen şey falango, ağum megen. Hama kısa kuşuma şereyna, hama kısa kuşuma de. Akajonun nami buraya mı sabır meken şey falango, sabır meken rakam kolu beşa. Ben toton bozuk ya şereyna. Akay homejon ağum megen şey falan o şava, akay homejon o şava. Beni dalşi. Hama kısa kuşuma şey falango, hama kısa kuşuma de. Ben zinda boşa şereyna, zinda boşa. Tota onun dostlar gumla kene. دل در بوله هفتمان شیپرانگو هفتمان میکنه تک در اکون صدها بریم اکه ارماجون 800 دیگر نمونه اکه فخردین 1300 دیگر نمونه اکه الهمبک شیرپران انا میمونه تقریبا 600 روبل دیگر کارتات زاد اکه رمضان 2900 دیگر نمونه بریم دارشی اکه فخردین همینجا اکه فخردین میره شیرپرانگو رقمی 1 زد رقمی 2 میریم رقمی 2 20 اکه دکی جو میگردی رقمی 3 ما وجه خود دوارش نبودی دیگه ندرو آوردیم تو خاکجو خواهی بود رو بوزی کوخی تمام خوب رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 او 21 میگیم 11 میگیم اینا میگیم شیرپلنگو 300 روبلی برا اکوی برا درو 300 روبلی برا میدونیم می جنگ شیرپلنگو گپ تمام حاجی بابا جان کا دوستا شیرپلنگو وارش رقمی انا 5 رقمی انا 4 نشون داد 5 بریم جوشی تنگا ما میاد تنگا سایگی مونده دوستا بریم شیرپلنگو برا درو مرحمت برا اکا ارمات aypan bey aypan çandış mı? Aykın hazır sesler gelirken Fahrettin John. Benim. Vara durakay İlham Bey rakami çan çayak İlham Bey. Pancak. Yak şamı dururayım. Akay irma rakami ise şamı dururayım. Benim. Akay Fahrettin şaş haftamı dururayım. Benim. Akay Ramazan hamice akay Ramazan. Akay Ramazan hamice akay Ramazan. اکه رمضان رقم دو شب دوباره نه آزان زده وقت اکه رمضان نوش کن داگه شوندو بریم همه درو ماشه پلنگو اکه سیراجون هم رقم سویبوش درو ماشه پلنگ هم رقم سویبوش درو مات انا میریم دالش شه پلنگو اون میگیم چون ده پنج میریم زنده باشه شروع نه 1800 روبل او شوا یگام کس خاطر کس پا رفتن موشه شه بچو برین یگام کس خاطر کس پا رفتن برین میریم دالش زنده باشه شروع نه زنده باشه هم کسا خوش پلنگو هم کسا خوش اومدیم دلا دوا کار کنه که فوکفون سا کنیم گاب نیست حالا دوباره بدون مشکل که فخری حالا دوباره بدون بندی کن گاب نیست تمام میشه پلنگو رقم 4 نشون داد رقم 5 میشه پلنگو بگی که 1800 کم میدن او شوا زنده باشه شروع نه زنده و سلامت سربلند باشه اما میگیم شه پلنگو میریم تمام اکای الهام بیگ شه بچا 300 روبل دیگه اونا اکای ارماد 800 دیگه اونا اکای فخری 1300 داشت شه بچا 700 روبل دیگه اونا اکای رمضان 2600 دیگه اونا بریم اما میگم بریم رقمی 5 رقم 5 22 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 او 22 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 او 30 میلیون 22 را شکست او شما که ارماد
بریم رقم 5 رو او شاکا او شیچاوا زینده باشه شیپالان میلیوناتون شکست میلیوناتون شکست شیپالانگو میلیوناتون شکست یا اکا ارمان میگه که من میگه من میلیون شکنی اومدگیم اکا ارمان میگه من میلیون شکنی اومدگیم میلیوناتون میشکنم بریم دارشی و خدا گفتم براش کاش تدرویش کی اکا ارمان میگه که تو وقت ما همه جا میگه دایجه خیلی برنامه نمیشه میگه ما گاردانبر میگه ما کلابر ما کلابوک اوشا اکا ارمان انا 2000 سال دیگر نمونه اکا فخرین 500 دیگر نمونه اکا الهام بیگ انا 100 دیگر نمونه اکا رمضان 2500 دیگر نمونه من داشی اکا 5 20 اکا 6 10 اکا 7 12 اکا 1 10 اکا 2 10 اکا 3 10 چند توز برون یا توز برون دیگه بوچ خلیف ستا او شاکه ایمد میرم رقم 5 200 رو پداکه داشته بچه او شد چاوا اون میگه میره شرینا اون میگه زنده و شاکه او شد چاوا اکا الهام بک سه چوکه داشته بچه سه چوکه نخیلی ما میره دارچی سه توز اکا با طول خونجان رقم خولی شه بچه ندارم اکا جون میرسی اکا جون او شده رقم خولی شه همه تنتون یکم اوشیت همه خون او شده بله اکا دولابک اکا عثمان اکا سیراج اکا با طول خون بخیر شه بچه میری اکا ایما 2300 2100 داشتی 2900 2700 دیگر نمونه اکا فخردین جون 300 دیگر نمونه اکا الهام بیگ جون 100 دیگر اکتا میکشه بچه اکا رمضان 2400 او نمونه تمام طوره کشیدن میگوشه میریم رقمی 5 10 رقم هست اکا 22 اکا سبحانجا هستیم رقم 7 اکا سبحانجا اوقاتی اوشت خونده بودم مردم در خونده نبودی رقم 1 11 رقم 2 20 رقم 3 خاکی خنو چند توز بونه رقم 4 20 شیپالانگو بو رقم 6 او شمگه به رقم 7 اون میگه شیپالانگو اکا الهام بیگ جون اکا کلام میگه شه بچه هفته باشی میریم دارچی سه ده نه بخشش متایانی رقم 3 رقم 4 میریم 3 تا 10 میشه بچه 3 تا 10 میریم دارچی اون میگه شیپالانگو رقم 3 با 3 تا 10 دار شرینا اکا الهام بیگ جون نفهمیدیم یک لکی بود اکا جون اکا الهام بیگ یک رقم یک لکی بود اکا جون تموم اگر رکت هم بکنه شه بچه رقم یک میتون در اکا دولت بیگ همینجایی اکا دولت بیگ گاب نیست اکا ارماجون رقم خیلی در اکا جون 2706 3100 دیگر دون اکا جون رقم زد اکا فخردین انا 300 دیگر نمونه اکا الهام بیگ رکت هم میکنه شه بچه اکا رمضان 2300 دیگر نمونه رقمی
як зада бошед бачаҳо рақами як мерем. Акаи Давлатбек ҳаминҷа акаи Давлатбек. Акаҷон очи ҳақиқатӣ месен шерпаланго очи ҳақиқатӣ месен. Як очи атахонумун. Акаи Давлатбек ҳаминҷаи охин акамга рақамти нестагу. Акаи Давлатбек ҳаминҷа акаи Давлатбек. Баба акаи Эрмаҷон. Ҳисоб фаҳмиди ҳисоб кардам акаҷон 2000 фаҳмиди 3000 сар дигар акаҷон. Ба хелт намесем эфита пеш акаи акаҷон. ҳат мебахш акаҷон як хатои хати ҷандор акаҷон. Ҳо ҷошта гуфтум ку рақами 3 зад. Хоб акаҷон майш хоб. Акаи Давлатбек нест. Акаи Сирайс рақам як айхел акаҷон рақита акаи Сирайс рақами як. Берем далши. Акаи Фардиҷон ками худ меравад 100 рубл гад монда гашта бача. Акаи Сирайҷон рақам як ҳадуд акаҷон рақита ки шерпалан. Мерем аву мегем шерпаланго аву мегем. Акаи Илҳомбекҷон 100 рубл гад монда бача. 100 идофа 300 идофа. Акаҷон очиата мехоҳам очиата нав мекунем ки акаи бисёр нестан. Очирад акам одам акаи Осмон боша акаи Осмон. Набоша акаи ана акаи Давлатбек эфира пеш ки шербача як соат шака фарқ кардам. Акаи Сирайс ҳаминҷа акаи Сирайс. Шерпаланго эфиротро пеш кунед дар акаҳо садқа акаи омад акаҷон 500 400 дигар мемонад. Акаи Давлатбек акаи Субҳон акаи Ботурхону акаи Субҳон. Шерпаланго эфиротро пеш кун шерои на акаи Давлатбек эфира пеш ки шерпалан. Акаи Давлатбек эфира пеш кун. мерем. Акаи Давлатбекҷон очиша он мехонумуд нести шербача намедонам киҷо меравад рақами 4. Ана ҳа 20. Рақами 5 20. Рақами 6 шерпаланго 20. Рақами 7 11. Рақами 1 12. Рақами 2 20. Рақами 3 11. ин хоки хне чӣ гап 20 надорем та 20 11 ҳама гирем 12 ҳама гирем 20 ҳама мемонем ира мегирем ира мемонем ба ин хабаре бетавша мешнадам вақти мере шерпаланго 200 рубли бара ку холи шаку соҳиб охир акаи Давлатбек эфира пеш мекунед акаи Давлатбек эфира пеш кун. Рақами 3 дрода акаи дрода беара дрода акаи Эрмад рақами 3 акаи Фахриддин рақами 7 акаи Сирайс рақами 1. мере 1000 рубли бигиш кадометан оша рақами 4 нишона рақами 5 мерем аму мегем шерпаланго ҳаматона бурдворӣ як кадро акаи Давлатбек эфир ба филм хафоя акаи бо ман фаҳмеса бошад ау бугу ҷонта гардон ман фаҳмеса бошад ау бинавис
Акай Давлатбекҷон, на очият дова набуд эфир зачи хафо буджа. Акаҷон месем якум одам хити шевачан, якум одам бе акаҷон рақам холи шава бутмуд буҷанг акаҷон. Берем дарши. Ама киса шумо шерина. Акай Ирмат 2900 мемона, акай Фахри 100 дигар акита мекунӣ, акай Сираш шевача 100 дигар мемона. Ҳамотон бур бори меем ай рақами 5. Рақами 5 20. Тамом ҳамин до бигӯ. Рақами 6 10. Акай Субҳонҷон ман як бор очиата поли хондум. Ҳеҷ канал бо айса одамо омадам гуфтам дабате бо айса нависм то шевачо. Ман хондум то набуден. Рақами 7 11. Рақами 1 12. Рақами 2 22. Рақами 3 10. Рақами 4 10. Шепаланго бу рақами 2. Правильно 20 туғри. Ош рақами дара мегам рақами 3. Ман очиато ҳаматон як бори хондум набуден акаҷоно чихалитон кунӣ шепаланго дар акаон садқа. Набошед чихалӣ кунӯ дар акаҷоно садқа. Ду ошава шепаланго акай Рамазон мегам ошава. 6-5 дехтар. Габрес. Акай Давлатбек рақами 6-7 мегирӣ. Акай Давлатбек. Бени. Ауз акай Давлатбек айпурсем. Акай Давлатбек рақами 7 метуша. Акай Давлатбек рақами 7. Тамом. Рақами 7 акай Давлатбек. Бени. Акай Ботурхонҷон да очар метуша бача да очар мерисем. Ана ко очар ҳами хонум. Акай Давлатбек буромад. Акай Ботурхон мемуна. Тамом. Акай Суҳроб мерем. Акай Эрмат. Акай Фахриҷон хушоше бача. Акай Эрмат 2700 дигар мемуна. Акай Фахриҷон хушош шерина. Акай Илҳонбек 6 айхта акаҷон. Ана 5-6 100 рубли дигар мемуна. Акай Рамазон 3200 дигар мемуна. Акай Сирай 100 дигар мемуна. Мерем дарчи. Акай Давлатбек рақами 7 акаҷон 200 рубли дошт акаҷон 100 рубли дигар мемуна. Не 300 рубли шо. То есть акай Давлатбек 300 дошт 200 дигар мемуна. Мерем дарчи. Бале шаш акай Илҳонбека. Очият ҳаме хонум. Акай ана Ботурхон акай Субҳон. Рақами 3 31. Рақами 4 10. Рақами 5 20. Рақами 6 20. Рақами 7 11. Рақами 1 22. Рақами 2 хоки ханӯ. Шепаланго бу рақами 3 акай Эрмат ошамага мемай рақами 4. Аум мегем шепаланго, аум мегем э зинда боше шерина ар зинда бошен. Ҳама каса хуш омадед то тамоми дӯстон гӯш накунед. Шепаланго дар акос аха 2 холи дигар мерам. Пешинхони метавонед акаҷони ма дар шавем бозитон давом метавонед. То асра бо 76 мафам. Гап нест. Акай Илҳонбекҷон ракета мекешед бача. Акай Илҳонбек ракета мекешед шерина. Бере давши. Сеза рақами 4 мешерина. Ош акай Эрмаҷон ош шавашед бача ош чава. Ош болсун гуфти гапо ош болсун. Акай Эрмат 2700 дошт шебача 3100 дигар. Акай Фахриддин бурома акай Илҳонбек 100 дигар акита мекешед бача. Ана акай Рамазон 2100 дигар мемуна. Акай Сираҷон акай Давлатбекҷон 100 рубли дигар мемуна шебача рақами 7. Акай Илҳонбек 500 рубли акай 400 рубли дигар мемуна. Мерем дарши. Э зинда боше шепаланго рақами 4. Рақами 4 шерина 12. Рақами 5. Рақами 5 30. Рақами 6. Рақами 6 11. Рақами 7. Рақами 7 20. 3000 сад. Бара акаҷон 3000 сад. Рақами 1 22. Рақами 2 11. Рақами 3. Рақами 3 20. Шепаланго бу рақами 5 ошамага мемай рақами 6. Ау мегем шепаланго.
Tamam akay davranı ediyorum. Gabriz. O şanı akay İlhanbek ya. Akay İlhanbek şey başa. Ya burada WhatsApp mı bınaviz? Akay İlhanbek. Ya burada çişi. Üç akay Ramazan bozi rafte şey başa. Bozi rafte خود 2100 روبل şey başa doğru. 2100 روبل doğru akay. Akay davranı ediyorum. Xtana burada WhatsApp mı bınaviz? Akay bakın olmuş durum. Hanzar akay şaşmayı. ما پلیری که فقط که بیام پلیری که باشه مثلا زن خودمون بودن بوده داوم میشه فرانگو بزن خودمون بوده بوده داوم اکر رمضان میدونم بعد اکر با ترخونجا یکم ودان خطشه بچا اکر elmat انا 2900 دیگر اونا اکر ilhom bey 4900 دیگر اونا اکر رمضان 2000 آدمون اکر انا سیرای اکر سیرای پافتوری اکر Akay Siray 500 400 دیگر نمونه Akay Siray خطا نام بنویس Akay Davlatbek 600 دیگر نمونه Akay Siray Akay Siray Akay Davlatbek Akay ana İlhanbek جون davası ben prosa bنویسم من İlhom ve Siray Akay Butufon neyse tamam что ben بیام اون طرف جنو Akam 6 بعد همین کم پیداش میکنم دا شی پنگو Akam 6 دا Akam 7 21 Akam 1 دا رقم 2 20 نه آوری در خدام 5 داشته بچه رقم 3 22 رقم 4 22 رقم 5 22 برای نه نمیخوام بگیریم پیش ای برمادن یا وارشتون قدم خیلی برام پیش ای سه پیش ای سه در خدام پیش ای 5 سه در خدام پیش ای 5 سه در بود نه پیش ای 5 چند در بود یا میخوام بشه خدام پیش ای 5 چند در پیش ای سه tamam verin dur اکر امازون جون خطا 2600 گردون نگشه پلان 2600 بریم برا ایسا کن اکر جون 2000 گیرد میریم ماذا کی سخن بابا یادمی şey palango bara medruye şerena bara medruye akajonu ana rakami dugu rakami seu rakami çoğu var kasen şoda ay çoğu me şey palango akay siray rakami yak şada bara medruye akajonu me isim şey palango akay İlhanbek 5 şada bara medruye varday verim akay Ramazan rakami 2 medruye varday haf akay akay Davlatbek همینجا اکای دولتبک در همینجا بوشا بتونیش اکای دولتبک نه بوشا 7 سنه دک میتون یکم وارن از اکای بطرخون اکای دولتبک خیش هست رقم 7 میتون میریم شی پلنگو همه سویبوش دروم اکاجونی ما همه سویبوش دروم شی پلنگو همه سویبوش دروم همه سویبوش میریم دارشی رقم 3 نشون رقم 4 میریم پلنگو نه اینا وینا میریم دارشی 1800 رو شبکه جنو میریم زنده باشه شروع زنده باشه بردن خطر تمام اکای دولتبک جون دوباره بنه دا واتساپ بنه سکه جون ما ولی پریف برو خدا جمع بنش اکای اصل بابای اکامی چور میریم
кадом мезана 1800 рубл ош аше бачаҳо. Мерем дальши. Акай Сирайс, акаҷон 100 дигар намуна, акай Илҳомбек 5-6, акаҷон 300 рубл дигар намуна. Мерем. Акай Рамазон 2300 дигар намуна акаҷон. Акай Давлатбек 600-300 дигар намуна. Шерпаланго ҳамотна бурд борид барори бозӣ. Ав мегем мерам рақами 4. Рақами 4. 11. Рақами 5. 20. рақами 6. 21. рақами 7. 23. Ау! рақами 1. 10. рақами 2. хоки химир. рақами 3. ман хиёл кардам 10 бромадаги ки 20. Шерпаланго бу рақами 7. ош шама мегем шерпаланго. Мерам ай рақами 1. Правильно буд? Правильно. ош шама 23 зад. ау! бале оша шерпаланго акаи Давлатбек оша мегем. рақамиш ҷаррахтои картои брова. Мерем далш. ҳама каса хуш омадед. ҳама каса хуш омадед. Зинда бошед. саломат бошед. салом бар ҳамҳо. акай Нозимиҷон хуш омадед бача. акай хуш омадед. ҳафт рақами 1 мегем 4-6 акаҷоно ва хестум перерив картара мекашем намекашем шумо бачаҳо. ҳозир пешин мегзара шерена пешин мегзара. картара намекашем намекашем мекунем. акай Эрмак 2700 дигар намуна. акай Илҳомбекҷон 100 дигар намуна. акай Рамазон 2200 дигар намуна. акай Сирайс оо мешахаҷон. акай Давлатбекҷон 2000 оо мемуна. Шерпаланго ҳаматона барор ҳаматона муваффақият. акай Илҳомҷон акай Сирайс акай ана Эрмак акай Аминҷон ҳаматон дамо якшер хонфид. миём ба мехоҳам акаҷон вақти пешин шидагашед бачаҳо. ба WhatsApp нависам биём занатон мезанам давози будорен ё тичен 15 пас илтимос ҳаматон будорен ду медурем меҷангем. Худо нигаҳбонтон ау мегем. Ау шерпаланго гап тамом.
Акаҷоно акаса хушон шефаланго, акаҷонои ман, шефалангои ман. Эй нар томинум сем добро пожаловать. Сем добро пожаловать. Ҳама акаса хушон ако. Аҳа хонда. Холӣ нест акаҷони ман, холӣ нест акай Усмонҷон. Ягон рақам холӣ нест шевача, ягон рақам. Мест акаҷон, месем холӣ мешавад шевача. Мана бачаҳо занг мезананд аввалин. Ҳама акаса хушон шефаланго. Акай Ермат 34 2700 карта дабузиай. Берим акаи Илҳомбек 56 сад дигар нуна. Берим акаи Рамазон, акаи Ермат хушон шевача. Акаи Рамазон рақами 2 акаҷома 2200 дигар нунагиай. Берим далчи акаи Давлабек рақами 7 2000 нунагиай. Берим далчи ҳама каса хушон шефаланго. ман акоя занг мезанам мегӯям дабузи марҳамат добро пожаловат кунем ва мерем. бале акай Эрмаҷон 2700 рубли худ акаҷон мондагиай. бале акай Эрмаҷон. акай Давлатбекҷон медурем омадам. акай Илҳомҷон ман омадам акаҷон. акай Илҳомҷон шевача медурем бозӣ мекунем. о акай Ботурхонҷон хуш омадӣ шевача, хуш омадӣ. акай Илҳоми шерпаланги ма. гап тамом акаҷон. шугири худо медурем бозиа давом метавон акаҷон. гап тамом. хуб акаҷон. акай Ботурхонҷон ҳозир наомад акаҷон. рақамҳо ҳама пурайк акаҷон. ма ҳозир холӣ мешавам метавем. ҳама каса хушон шерпаланго медурем. акай Рамазони шерпаланги ма. салому алайкум акаҷон. дар хари суратат гап нест акаҷон. ман омадам медурем эфират обод мекунем. хуб акаҷон. акай сарак шуд. ҳама акай Сарай куҷо шуд акай Сарай? акай Сарай. кафон. о акай Сарай ман биём шама акай. акай азиз. акай азиз. Сарай куҷо шуд Сарай? хар нагӯ Toyota Camry буд. Toyota Camry гап набошад. берем. акай Сарай наёфтесам билин. ика акав Батурхонай. акай Сарай наёфтем шерпаланго. акай Сарай наёфтем. мерем широина. акай Сарай. мерем нахуд мерем ку акай Сарай пайдо мешудагист. рақами 1 мен шерпаланго. ҳама каса хуш омадем. рақами 1 10. рақами 2 22 шерпаланго. рақами 3 10. рақами 4 харна. рақами 4 21. рақами 5 20. рақами 6 шерпаланго 22. рақами 7 шерина 11 22. акай хушбахт 22 шерпаланго. ҳама каса хуш омадем. вара медорем 300 рубли. шерпаланго вара медорем 300 рубли. я падли санакем бачаҳо давай кунед нашуд. мерем шеруи нар.
وارش دای رقمی 2 رقمی 6 اکای بیروز جان خوش آمدی اول میسین صاحب رقمو میپرسین صاحب رقمو اکای بیروز خوش آمدی شه بچا صاحب رقمو وارش شه پلنگو اکای بیروز رقم 5 اکای الهام بیک همینجا اکای الهام بیک جوش نشد رقمو سه و 4 صاحبش گرفته اکای ارماد میرین دالشی اکای داولامی رقم 7 میدونم خاکمای خشون اکای داولامی رقم 7 اکای الهام بیک اکای خوشبخت رقم 1 همه تمود اکای خوشبخت رقم 1 اکای الهام بیک همینجا اکای الهام بیک 5 دقیقه مثلا اگر یک اکای بیروز میتوشه بچا اکای بیروز هم 7 سنگی گام است اکای دولت بیجون اول شهر بچو هر شبتی اکای بیروز هم شهر بچا نویسگی اش نه خود 5 گفتی و 5 3 گفتگی هم میرین اکای الهام بیک جوشی شهر بچا اکای الهام بیک میشه پلنگو اول 5 ما انیخ نوید سوی بشه که بگیرد از سوی بشه شهر بچا سوی بشه بگیرد از سوی بشه اکای خوشبخت یک سوی بشه بگیرد از سوی بشه شهر بچو اون میگه میریم تمام اکای بیروز همینجا اکای بیروز رقم 1 اکای بیروز بتمود رقم 1 شهر بچا اول بیس اکای الهام بیک رقم 5 داورم دونی بالاش شهر بچا انا شهر بچو دو نشون رقم 3 میریم اکای الهام بیک رقم 5 داورم دونی شهر بچا نه دروی متومی نوا راکت هم کی اکا راکت هم کنی اکای الهام بیک اکای بیروز پول دوگیا اکای خوشبخت سوی بوش رقم شگیری میریم شهر پلنگو والاش رقم 2 رقم 6 اکای ارماد 3 و 4 اکای داولابی رقم 7 اکای بیروز رقم 1 اکای انا الهام رقم 5 میریم اکای الهام بیک جون 300 دوبله اکا جون راکت میکنیم اکا جون راکت میکنیم میریم اکای ارماد اکای الهام جون 200 دوبله دیگه پارت اکا جون 200 دوبله دیگه اکای ارماد 2100 دیگه دمونا اکای دولت بیک 1700 دیگه دمونا اکای بیروز شدیم اکای الهام بیک 200 دیگه پارت میکنم تمام میریم دارچی اکای الهام بیک 18 میکنیم میکفون شهر پلنگو همه کسا خوش اومدین شهر پلنگو خیلی بعد فیروز بعد پیری و گم تک بازی موسوس میکنم میریم رقمی 3 20 رقمی 4 10 رقم 5 11 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 او 33 میلیون تومان شا اکای با تورخانجون اکای جادوری اکای با تورخانجون بیست رقم یک در بازی پرشا میتون بازی کرد میرین دارچی همه کسا خوش اومدین شهر پلنگو اکای الهام بیک جون پفتوری اکای الهام بیک پفتوری شه بچا میرین دارچی گاب نه 3 و 4 پفتور تا اکای الهام بیک جون راکت میکشه بچا راکت میکنیم اکای با تورخون رقم 1 در بازی پرشا میتون یک موچه اکا جون میرین دارچی اکای بیروز جون شه بچا داو شبه میسون اکا جون اکای اکای اولی جون سلام علیکم خوش اومد اکا جون خوش اومد اکا جون ما میریم
مچی اکای بهروجان دا آچ میرسوند بعد یک آدم خطی اکای عثمانای نباشه اکای بهروزای با اکای اولیجان دا آچ میرسوند اکای اولیجان شما میشه بچه میریم کارت خونه تقریبا دا آچ میرسوند میشه بچه میریم اکای ارماد 1900 دیگر نمونه اکای الهام جون نکته میکنه اکای جون اکای رقم 2 اکای رمضان 2200 جمعی 1800 4 3900 دیگر نمونه اکای دولت بیجون 1600 دیگر نمونه اکای بطرخان رقم یک ایخیلد اکای بطرخان رقم یک ایخیلد 1900 دیگر نمونه بریم دارشی نه اکای بهروجان ای پلنگو بیسه صاحب رقم در همین جای اکای سیرایس رقم یک دا بازی میدونی اکای سیرایس اول همین صاحبش نگه در خدمتون اکای سیرایس رقم یک دا بازی میدونی شه بچا کارمدی یک نه یک خود رفتم اکا یک خود رفتم برای گذروندم یا برای گذروندم تمام از رقم پیدایش کردم بتونم اکای سیرایس اکای هومبک 800 دیگه شما اکای سیرایس رکت میکنیم اکای سیرایس رکت میکنیم اکای سیرایس او یک جون رکت میکنیم شه بچا اومد پول اکا اومد اکا جون نوارس اوش رکت خود طرف بود کو ساعت دوشی خود طرف اگه بدون مونده بود رفتم اکا جون اوش دولی کارت شدن کارت نزد اکا جون با تلفن کلمشون میزنم اکا جون رکت میکنیم اکای سیرایس جون رکت میکنیم بوجه دوام میته اکای با تلفن جون اکای با تلفن اکا جون افیر کافه شه بچا او صاحب یک اومدگی اکا جون دودگی میشه میگم بو نکنی یکم آدم خطا اکا جون افیر تا پیش شه بچا افیر کافه در اکا صدقه او همین گوش اکا جون رقم خوری شما میگیریم اگر نبوشم زنگ میزنم میشه اکا جون خوب اکا جون گاو نیست افیر اکا پیش گاو نیست اکای سیرایس کجا شد اکای سیرایس 5 6 اکای الهامه که شه پلنگو اکای سیرایس 400 500 دیگه شونا شه پلنگو همه تا بود بولی موفقیت اون میگه میریم اومد اکای سیرایس جون رقم 3 دا رقم 4 22 رقم 5 21 رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 رقم 2 22 موافق طلا 22 20 همه گیریم اینا 21 میگیریم شه پلنگو سویگو رقمو برام بدونید 300 روبلی سویگو رقمو برام بدونید 300 روبلی شه پلنگو اکا جونو وراش رقمی 2 رقمی 4 نشونه اپر میریم اکا ایرماد رقمی 3 گپ نیست اکا اکا با ترخو رقمی 7 سویگوش نگیر اکا جون چوبانی اکا دولت بگو من بوان اکا دولت بگ رقمی 7 پور اکا جون میریم اکوی برادرو مرحمت شه پلنگو اکوی برادرو اکای سیرایس رقم 1 اکای سیرایس رقم 1 اولی میرسه شه پلنگو 6 5 گاب میز نداره دخته اکا جون اکا الهام بگ درو وارده رقموش اکا الهام بگ رقم 5 6 همه درو ما شه پلنگو همه درو ما میرسه شروع نه اوچرال اکای انا با ترخون اکای عثمان باشه اکای عثمان که بهرود اکای اونجا میشه پلنگو ای زنده باشین شروع نه همه سخت شما دیم
او میگن شیرو اینا او میگن گلاده او تا کردیم کپون از سال کردیم شیپالانگو حاجی بابا جان خلاص میگه گپ تموم هم اصلا شما ده گپ تموم ای نه خب بدون گل لبولای تریزا تا ساعت منو خوش میجاش بده او ای زنده باشه شیپالانگو گپ تموم شیپالانگو چون نشون داره که 5 دوونش میکنیم دخترا میگه میره شیپالانگو میشه شیپالانگو همه در اختم خوری میشن به جنگم اکای علمات 1902 کجانی ما 1600 دیگر نمونا اکای دولت بیگ 1600 1300 دیگر نمونا رقم یک اکای سیرایز 5200 دیگر نمونا 56 اکای الهام بیگ 8200 دیگر نمونا میره شیپالانگو دارشی هم اصلا برد موری او زنده باشن شیرین رقمی 5 رقم 5 اکای الهام بیگ رقم 5 شیپالانگو 22 رقم 6 20 رقم 7 21 پریدم رقم 1 شیپالانگو با میون 5 بوش شکستم میون 5 بوش شکستم او 31 رقم 2 10 اکای سیرایز رقم 1 رقم 3 10 رقم 4 12 شیپالانگو بو رقم 1 اکای سیراجون اوش شاشه رقم رقم 2 او میگه شیرو نه او میگه گلاده او تا کردیم کپون از تا کردیم او شما شیپالانگو او شما میگیم او میگه میریم زنده باشه شیرو نه زنده باشه این گلاده او تا کردیم کپون از تا کردیم شیپالانگو همه جای شیرو نه زنده باشه چند بود 1800 رو بشه بچه بگیش 1800 رو بود و 31 زد اکای سیراجون باشه 31 زد میریم دارشی میلیون پیون اکای الهام شکستی میریم کارتاش تویست بله اکای سیراج خیلی داری شه باشم رقم 1 زد بریم اکادیون دا ایفیر نمیشینه ایفیر رو میبریم بریم اکای ادماجون 1400 دیگر نمونا اکای الهام بیگ او میشیم این نگوه رقم 2 3800 دیگر نمونا اکای دولت بیگ 1300 1200 دیگر نمونا اکای سیراج 1900 دیگر 200 داشتی بریم boş kalsın. Rakam 7 22 rakam 3 20 rakam 4 10 rakam 5 20 rakam 6 11 rakam 7 au 31 rakam 2 rakam 1 21 شیپالانگو بو رقمی 7 اوشنگی به رقم 1 او میگه شیپالانگو اکای الهام جون شیباچه پافتوری اکای الهام شیپالان پافتوری اکای الهام افیرا پیش میکنیم پافتور تمام اکجون راکت میکنیم شیباچه میریم دارشی همه تون موافقت بود بوری شیپالانگو او همه کسا خوش آمده نه همه کسا خوش آمدین گلاده او تا کنیم شیپالانگو سار کردیم تو پاس نگو تمام اکای الهام جون تو پاس کنیم شیباچه هرش کردن گپ تموم اکای الهام جون گپ تموم شیپالانگ ما با تو میفهمیم تموم اوش ها میگن شیپالانگا اکای علمات 1200 دیگر نمونا اکای 5 6 اکای اینجا رکتا میکنه اکای امازون 3700 دیگر نمونا اکای دولت بیگ 1200 کارتا 1600 دیگر 1700 دیگر نمونا اکای سیراج 1700 دیگر نمونا همه اصلا بور میریم رقمی 1 رقم 1 12 رقم 2 10 رقم 3 20 رقم 4 11 رقم 5 21 رقم 6
21 رقمی 7 11 21 اینم میگیریم شیر پالانگو 1800 کسی راجو 1800 به شیر پالانگو وارش شیر پالانگو اخه الهام روی کده 800 گشت موندگی بریم اکه سیراجو 1800 موندگی بریم شیر پالانگو وارش رقمی انا 5 رقمی 6 5 شوند رقمی 6 میشه شیر پالانگو نه اکاجون زاچ خاطو خیوت خاطو فهمیده ما خاطو گفتم تاجون 1800 در براشون هستیم تاجون ما بریم اکه سیراجو رقم 1 بریم دالشی شیر پالانگو 5 6 کش دواره وارادورو مرحمت نه اکه دولت به رقم 7 شمه دراشه بچو ای رقم 7 سویب دورا اکه با ترخونجو 2 اکه رمضان اکاجونو سویبو رقمو کجوشن شیر پالانگو اکاجونو میدونن شیر پالانگو سلام کوچون تینجا کور دایم مریم اکه رمضان رقمی 2 اکه دولت به دو واردم 3 و 4 اکه ایرما دامجا اکه ایرما مریم دارشی 3 و 4 پافتور دیگه تمام اکه ایرما 3 و 4 همه رقماش درو باشه بچو همه درو میریم خدو میزنه اوش شما 1800 روبلی دیگه او میگن شیر پالانگو او میگیم گلا دا او تا کردیم که خون از سر کن شیر پالانگو همه کتا خوش اومدیم زنده باشین زنده همه کتا خوشون شیر پالانگو همه کتا خوش اومدیم کامپاونه دوستان رو گم نکنید دوستانی مهربان رو گم نکنید باشه هستی اکه خوشبختم اوچه دا بنویسیم بعدی 3 اودم میشه اکه خوشبختم بعدی 3 اودم اوچه تا میرسه شیر پالانگ صبر میکنیم همه در رقم میرسه شیرین همه در رقم میرسه زنده باشه شیر پالانگو زنده باشه نره شیرین او میگه شیرین او میگه رقم 5 شده رقم 6 میره شیرین رقم 6 میریم همه کتا خوش اومده شیرین همه کتا خوش اومده او چجا بنویسین تینجا میریم اکه سیراس رقم 1 1800 داشته کجا 1500 دیگر نمونه اکه دولت بیگ 1700 داشته 1400 دیگر نمونه اکه رمضان 3700 داشته 3400 دیگر نمونه انا اکه علمات 1200 داشته انا 600 روبل دیگر نمونه همه تون شیر پالانگو بود بوده رقم 6 بریم او میگیم رقم 6 20 رقم 7 20 رقم 1 22 رقم 2 20 اکه علمات 3 و 4 اگه سگیم افیر تا پیش اکه علمات همین دبنه اسمه اکه علمات افیر پیش بریم رقم 3 20 رقم 4 22 رقم 5 21 20 هم بگیریم یا بگیریم 20 هم بگیریم شیر پالانگو می جنگیم وارای نسخه دا اکاجونو واراش نه نسخه روبلی میره شیر پالانگو او چجا میگم پیدا میگم پوچا چه کورپاچا درست کردن در کورای میره شیر پالانگو واراش نه رقمی انا یک رقمی 4 یاگم ایده میره شیر پالانگو اکه الهام بیگ هر دو رقم تام دروری اکه الهام بیگ اکه دولت بیگ 7 تام درو واردای میریم اکه دولت بیگ رقمی 7 او انا 1800 بشه 800 دور اکه جون 1000 دیگر اکه تا اکه دولت بیگ اکه الهام بیگ 1000 دیگر 800 دوری اکه الهام بیگ رقمی 3 و رقمی 5 رقمی 6 درو واردای میریم شیر پالانگو 2 3 شیر نار 2 3 سویبو رقم اکه رمضان داوره نسروبلا نم دروی 2 3 شیر نار رقمی 2 3 اکه رمضان اکه سروان 3
надура даҳакаи сарвар метун. Надура даҳакаи сарвар рақами сера метун. мардум эфиру қафо чӯ қашидай? Мерим. Надура даҳакаи сарвар метунуш. Акаи Эрмад акаҷон ма эфир қафоя бафким фаҳмиди барои 900 рубла шуд. рақами 4 давараи рақами 3 давараи 900 рубла ва дуруи акаҷон изда чӣ кор додад? Пас мекини рақами 3 акаҷон. хоб акаҷони ман гап нест. хоб. акаи сарвар рақами 3 бутумуд. Акаи сарвар рақами 3 бутумуд шербача. рақами 2 3. акаи Илҳонбек пули дума. О. рақами 3 акаи сарвар. акаи Ботурхон давараи 900 рубла рақами 2 бутумуд. акаи Ботурхон давараи 900 рубла рақами 2 бутумуд. меҷангем шерпаланго меҷангем. Ау. ду мо холимо давараи 900 рубла. акаи Ботурхон. О, тамом ай рақами 2 мерим. 5400 қадам мезан ош шава. рақами 2 акаи Ботурхон. мерем дарчи. акаи Ботурхон рақами 2 додагим ташербача. мерим. Ау, 6 мерим максими. акаи Сираж рақами хеле як рақами якай. тамом, қабул. гап нест. акаи Сарвар рақами 3. акаи Ботурхон рақами чанд гирифт? 2. акаи Давлатбек 1400 рубли дигар намуна. акаи Илҳонбек ош акаҷон. акаи Сарвар ракета акаи Ботурхон 100 рубли дигар намуна шербача. акаи Ботурхон 100 рубли дигар намуна. дарамадаги. давараи 900 рубла буд шербачо, вара буд акаҷону, вара буд шерпаланго, вара буд давараи 900 рубла. мерим. акаи Сарвар ракета мекунад бозида давом метинем. акаи Сарвар аждад мекунем шербачо як одами дигара. 5400 ош шава. 5400 ош шава шербачо қадом мезанам. акаи Сарварҷон одмон. мерим. мегӯм очаҷон ами ҳар кас бошиша чунин курпачаш дуруст куна. акиб оя бине кияну мо кием. хатон буфаҳми нуқтаму. мере шерпаланго. мамашкаи арӯс ёфтай. недруҳо ход хонабудагӣ ва пули хатимара бузад як солаҷон намехизм. мере шерпаланго. акаҷоно маслиҳат не гуфтай. рақами 65 не гуфтай. акаи рақами 1 3 бро акаи не гуфтай. акаи Сираж не боша кафон. акаи Сарвар ҳамиҷаи. акаи Сарвар ҳамиҷа акаи Сарвар. акаи Давлат ҳам не гуфтай. акаи Сарвар ҳамиҷа акаи Сарвар. то кафон гуфтай. акаи Сарвар ҳамиҷа акаи Сарвар ҳо боша бо кафонумуш. кафонш мекунем. рақами 2 акаи Ботурхон. рақами 2 задаги ош шава. 10 парид. рақами 3 акаи Сарвар. 10 парид. рақами 4 худаш дабузӣ буд. 22 монд. рақами 5 22 монд. рақами 6 10 парид. рақами 7 22 монд. рақами 1 парид. 22 22 22. шерпаланго вара шудад 5400 тақсими 3 1800 вара.
Акаи Сирайс як кадр овардай. Шерпаланго 4 5 7 Шерпаланго 1800 Акаи Сирайс якам як кадр овардай. Акаи Сарвар рақами 3 кадр овардай. мерим. Акаи Ботурхон рақами драме дурори Акаи Ботурхон. Акаи Илҳомбек рақами 6 кадр овардай. Акаи Илҳомбек рақами 6. Акаи Ботурхон рақами дura 10800 медорӣ акаҷон. Акаи Сарвар 1800 рақами 3 медорӣ. мерин Шерпаланго. Акаи Ботурхон ҳаминҷа Акаи Ботурхон. Акаи Сарвар ракета мекунад, аввал ракета бекафонити каломи спасага бо сар намеша. Акаи Ботурхон рақами 2. Рақами 2. Акаи Ботурхон худ 1700 ракета мекунӣ. Акаи Илҳомбек 1800 ракета мекунӣ. Акаи Сарвар 1800. Акаи Сирайс худ 300 рубл дигар ракета мекунӣ. Тамом. Мерин дарши. Ош шава Шерпаланго, ош шава. Чанд кас дурмад? 4 кас дурмадин. Нар томбинин. Кас мезан ош шава. Уже Акаи Сарвар пӯш омад. Акаи Илҳомбека пулш омад. Акаи Ботурхон қати Акаи ана мери кадом мезан ош шава. Кадом мезан ош шава Шерпаланго. Оли дигиш ҳамегӯ шебачо 6 каса обши. 10800 дигиш шебачо 10800 дигиш. Мерем дарши. Акаи Ботурхон пулш гузашт. Акаи Ботурхон пул домад 300 рубл гирифтан мерим. Така пап хатима. Розӣ боша папш мекунам. Розӣ боша. Акаи Сирайс розӣ пап. Қати қадом рақам пап кунам. Акаи Илҳомбек як дурмадаги 12 худиш як 12. Ма пастун нест мешава. Ма пастун нест мешава якам азофати. Мешава якам азоф. Мешава. Акаи Сирайс мешава медурои. Надур мегӯяд. 300 рубл акаҷонои ҷана дораше бачо. Окей, ай хмо минус мекунад чиз соҳиб хмо туғри ай. Мерим. Мерим. Блядь. Хато кашидем бе. Кима дусим. Блин. Ай бод ай пай мекашидем. Акаҷоно бод ай рақам пай мешудуше бачо. Чо нишон дор рақам пай менеку. О шигри тангаcha. Хуш мода Акаи Сирайс. Ягон кас хати рақам як бурен охидуше бачо. Акаи Сирайс як хатаон хатбура агар бизани хайба 300 рубл минус мекунше бачо. Ё хата ҳамра табзан 300 рубл минус мекунше бачо. ҳар кадом мезан оша охи. Кадом мезан оша Шерпаланго. Бас хера шуруд буд. Мерем аки шебачо миёншиканӣ. Мерем миёншиканӣ. Чо нишон дар пам мерем Шерпаланго. 10800 кадом мезан оша. 10800 кадом мезан оша ва ош болsun Шерпаланго. Мерим. Акаи Сирайс зади хай 300 минус мекунад зади о мешин тугрияд. Ана Акаи Сарвар 1800 пул домад ош дем. Акаи рақами 6 Акаи Илҳом пул ош дем. Акаи Ботурхон 2000 рӯи кад акаҷон мемонад 300 рубл дигар. Эчоис 1700 бо 2000 300 рубл мемонад. Акаи Ботурхон 300 дигар. Я бургам акаҷон бигиш ҳисоб мекунам. Мерем. 2-4 расми мерем. Охир пул калонтар бир расми чи меша шебачо бигиш 10800.
5400 yani 1800 10800 شیرپلنگو 10800 کدو میزنه او شوا شیرین نه 10800 کدو میزنه او شوا دو چور میره دو چور شیرپلنگو دو چور میره اکاجونو جواب استانش دادونو میکفونو شیرپلنگو میکفونم گپ تموم میره شیرپلنگو کفان کنه شیرپلنگو یک کل همون صورت همون دختر روی که ببینم دختر چخاله او کی میریم دو چور رفتن دسمی دو چور دسمی اوکی میکفونو شیرپلنگو اکو کفون میکنه میکفونو شیرین نه کفون میکنه میکفونو یگان از خطی وای میره شیرپلنگو اکاجونو کفون گفته زاچ هیچ کنه سر شیرپلنگو بریم 5 پرید 6 20 7 10 پرید 1 21 2 10 سه کیای سه اکی ساروا 12 چند توز برومد 1 توز 2 توز 3 توز 4 توزی خور برومد توزی پیکر برومد بریم 11 شیرپلنگو بور رقمی 21 اینم میگیریم 12 هم میگیریم 11 هم میگیریم 11 هم میگیریم 20 هم میگیریم بور رقم یک اوش هم میگه شیرپلنگو هم میریم رقمی 2 او میگه شیرپلنگو او میگیم اوش هم شیروی نار بله اوش 7 پفتور گرم نیست پفتور 10 سو 10800 زدی پس تموم میریم شیرپلنگو رقمی 7 بازی داره خودش بچه‌ها رقمی 7 اکی بطور خونجون اکی بطور خون بازی 7 سویل داره میرسیم شیر بچه‌ها میرسیم نرفت خوش چا بله اکی ارماد 400 دیگر نمونه اکی ایلهو بگیر اکی تا اکی امازون 3300 دیگر نمونه اکی دولت بگ 400 دیگر نمونه اکی سیرای 300 میشه 10800 10500 میشه 10400 دیگر میگه که 10000 شرکت کن دیدم اکی داری واتساپ میشه بچه پلیخ پاکستان بریم اوچیت همه خونم اکی مدام اکی بطورخانه اکی بهروز اکی انا صبحون اوشو شما اکی ابراهیم پول شما 800 گشت اونا اکی سیرایز با نامی می قطمه برایم می ای تی
Акай сирайс. Пафто. Омад акаҷон. Барноми ме итме бурая 10,000. Ова. 10,000 меа 400 ругия да бузи. Ай була баҷо 10,000 патон 1000 пафтон шуд. 10,000 рафтад. ده هزار رفت اکا 400 دیگر دونه 300 همین روز فرقیم اکا جون 400 دیگر میمونه بریم اکا این همه پول دومد او شوا شوی پلنگو او شوا میرین دارشی رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 22 رقمی 5 11 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 او شوا 3 تا دا بریم رقمی 2 او میگم او شوا شوا بچه او شوا ای نرکن میشه پلنگو نرکن بینم میره دارشی او شوا شوی پلنگو میگه او شوا گلا دا او تا کنی ای بینم گلا دا او تا کنی که فوتوفون تا کنی شده نه توتاونه دوستان را گم کنه دوستانی مهربان اکای سیرایس پول درافت اکای سیرایس میره دارشی رقم 11 رقم 2 میریم او شوا شوی باشم اکای الماد دوستا دیگر نمونا اکای انا اکای رسول بابو اکای ابراهیم جون انا 600 دیگر نمونا اکای رمضان 3200 نمونا اکای دولت بیگ 300 دیگر نمونا اکای سیرایس کارتا زد نه 100 روبل دیگر نمونا میرین دارشی کی پول پاکو میرین دارشی رقمی 2 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 12 رقمی 1 شوی پلنگو رقمی 1 20 شوی پلنگو بول رقمی 21 21 12 بگیریم 20 هم بگیریم 20 هم بگیریم 20 هم بگیریم 20 هم بگیریم شوی پلنگو وارا به جنگیم وارا درو دا وارا به جنگیم دا وارا به جنگیم 300 روبلی وارا گاب نیست شوی پلنگو ما با شما میفخریم چور انا شاش ورا کرد چورشون ما 5 میریم شام دیدی 5 دلار نشه او بدون دا 2200 درم دادم دی وقتی اون خمیشان نزدیم بریم 5 درم اکای الهام اکای دولابه رقمی 7 رقمی 1 2 3 صهیبوش اکای سیرایس رقمی 1 اکای ایماد رقمی 3 اکای رمضان دامی جایی اکای رمضان نباشد اکای بطرخون میتونم شوی پلنگ اکای رمضان شوی بچه کجا شد اکای رمضان میرین دارشی چون نشون در 5 میرین من وارا نمیدونم تمام اکای بطرخون رقمی 3 اکای بطرخون رقمی 2 تویز اکای بطرخون رقمی 2 اخیل شوی بچه اکای بطرخون رقمی 2 اخیل او میگه میشه پلنگو اکای رمضان حکمت دیگه وارا نمیدونم تمام اکای بطرخون رمضان همون نمیتیم اوکی اکای بطرخون رقمی 2 اخیل میریم او میگه شوی پلنگو او شوا 1800 رو کمی میزنه کمی میزنه او شوا شوی پلنگو توانه دوستان من شوی پلنگو خیلی شروع دمشکیون میکنم 4 نشون 5 میره شوی پلنگو به همین 5 6 اومد نشون کرد به 4 دادا وقت اومد نکرد بریم کسا اکای دولت جون پول دما شوی بچه اکای الهام جون شوی بچه او میشیم اکای دولت بیگ 600 روی کردی انا 600 نمونو 300 دوش اکا جون اکای سیرایس 900 600 دیگر نمون اکا
Akay rakami 3 Akay Ermat 900 دیگر نمونه رقم 2 Akay Baturkhan آقا میشیم مساوس من شاید 2600 بویدم دیگه کانال من دونم شاید کانال ما بوید دیگه من برام ما مثلا گرفت کاکا من شیپالانگو هم تو بوری Akay ana Ramazan Akay نمیشه بود İlham Bekcan 1000 روی کنم چند تا کبلا که 1000 روی کنم بیا کجان 1000 روی کدی خود تبردم 800 شد کارتر از رقم یک زبادم که بود 800 بمون بعد 800 خود رفتم 600 موندگی بود کارتو بالا شد 600 موندگی بود دو کون تبردم رقمی چند تا بردم ای بلین Akay İlhamcı ya رقم داری Akay İlhamcı 300 دیگه کجان بخشید من دو رقم اتمی میکنم دوباره بریم درس بخشه کجان او میگه میرم رقم 5 Akay İlham Bekcan رقم 5 20 رقم 6 نداد افکرم چی 20 توزا نداد رقم 7 6 داد توزا نداد 12 رقم 1 20 رقم 10 Akay Baturkhan 20 یه باشه توزا küçüşü 22 4 12 11 bu رقمی سیف و 23 o şamı yakın benim رقمی 4 او میگن شیپالانگو Akay Ermacan o şama şipalan oş bolsun şipalan oş bolsun dur şaş 26 aa nereye şöyle همه کسا شما شیپالانگو همه کسا شما دین زنده و سربلند باشین تا توانید دوستان رو گم نکنید همین وقتی سیرت میگه 26 هزار دیگه کانال بوید دادم بریم چور بریم یعنی رقم 4 نخوردم همین خیلی بهتر بوید اوشا شروع دن اوشا زنده باشین شیپالانگو زنده باشین بریم Akay Ermat 900 kartı azad 1700 میشه میمونه 2500 دیگه Akay İlham Bey 100 دیگه نمونه Akay رقم 2 Akay Ramazan 3000 دیگه نمونه Akay Davlat Bekcan 500 دیگه نمونه Akay Siraj 500 روبل دیگه نمونه بریم شروع رقمی 4 رقمی 4 21 رقم 5 20 رقمی 6 او 31 davaradak جو bilmege رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 20 bu رقمی 6 اگر o şamage میرم رقمی 7 او میگن شیپالانگو او میگن زنده باشه شیرین نهار زنده باشین همه کسا شما شیپالانگو همه کسا شما دین گل دا او تا کنید کفون سا کنید گل در بوله افهام میکنه تق زنده باشه شیرین نهار زنده باشین شیپالانگو زنده باشین ای نهار توی شیرین نهار همه کسا بایدسین شیپالانگو میریم رقمی 6 رقمی 7 میره شیپالانگو تا توانید دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است برید Akay Ermat 2300 دیگه نمونه Akay ابراهیم جان 500 روبل دیگه نمونه 100 داشتی Akay Ramazan 3000 آقا نمونه Akay Davlat Bek 500 داشت Akay جان 400 دیگه نمونه Akay Siraj 400 روبل دیگه نمونه برید شیپالانگو دار شای رقمی 7 رقمی 21 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 20
رقم 4 شیپالانگو 12 رقم 5 شیپالانگو 11 رقم 6 20 شیپالانگو 21 اینم بگیریم شروع نه وارش است 100 روبلی اکا ابراهیم جون خطا 500 روبلی گشه بچا بریم شیپالانگو وارش رقمی انا 7 رقمی اکا ابراهیم جون خطا 500 روبلی گشه در رقم تا میدونه شیپالان اکا ابراهیم رقمی 5 رقمی 6 اکا ارباد رقمی 3 و رقمی 4 اکا سیراج اخی در رقم تا بود درو محمدم اکا ابراهیم جون 300 بعد دیوارا داشت اکا جون در رقم تا درو صد دیگه اون بود اکا جون همین خیلی بود انا کارتا زد 700 میشه اکا جون بود کارتا تا بود میده 500 میشه اکا جون ما اکا سیراج رقم 1 اکا ابراهیم جون مقصد تو 600 سوشون 400 سوش بگیر دو کارتا با ابراهیم دور اکا جون ما بریم دالشی آیان بریم ها کسا شما دین ها اکا با تلفن جون شه بچا همه جای اکا با تلفن شه بچا همه جای اکا جون اکا مشرف شه فلان اکا مشرف شرینا اکا مشرف بریم دالشی هم دو اکا جون پول رقم 6000 مختم اکا بولگا آدم بفهمش الو بله اکا جون اکا جون نگاه اکا جون ما با دیوارا 300 دوش همین خیلی اکا جون کارتا را کشیدم 100 روبل نمونه اکا جون کارتا که بزن کارتا زد بالی 700 میشه بود بازی میدونم خود کارتا دیگه تا اکا جون 700 میشه بود کارت نه گوش اکا جون با دیوارا 300 دوشی کارتا که دیوارا درو واردم دابوزی 100 روبل نمون همین خیلی اکا جون اخی با دیوارا کارت با دیوارا رقمی چند زد در اینجا نه رقمی 3 زد همین خیلی اکا جون رقمی ما 300 موندگی بود 100 فوزای گام اکا جون میدونم تماشا میکنید میبینید که میون میشکنه یا نه بره دارشی اکا ابراهیم جون میدونم میفیشه بچا او میگن شیپالانگو او میگن گلا دا او تا کنه کفون سار کنه که نه کاش تمام اکا الهام جون شیپالان سبحان راکت اکا الهام سبحان راکت یای بره دارش این میشه شیپالانگو مانا 3 تقسیم میکنیم چرا نه ورق رقمی 7 رقمی 2 7 نشون داد رقم 1 بریم انا کی سوکتو اکا الهام جونز کجا اکا جون ما 500 دارید 100 دیگر اکتا اکا جون باز میکشیم اکا جون ما انا اکا ارماد 3 و 4 اکتا جون 2300 دارید 1700 دیگر اون اکا جون ما بریم اکا سیرایس 400 دارید شه باشه 100 روبل دیگر اون بریم دال شرینا ها na بود دوری او میگه بریم رقمی 1 اکا سیرایس ندود 11 رقمی 2 داورا بود خودش ندود 10 رقمی 3 ندودش 10 رقمی 4 ندود 11 رقم 5 دودش 22 کارتا دو توزد رقم 6 20 انا که شیپالانگو گپ تمام دم برومدگی ولی خول برومدگی 10 خول برومدگی توز خول برومدگی والا نشه بچو 12 بو رقم 5 اکر اوش میگه میرم رقم 6 او میگه شیپالانگو اوش تون شاشره نه اکر الهام بک شید بچا اوش شاشره نه نکنیتستا اکای محمدون بخشا کردن کارتا کشیده نشون کارتا کشیده بنای داتا شما دیشه بچه دا اوج تبرون است اکای محمدون نپارتون کاش نپارتون نه پارتا کردن اصلا مینوس بشه بچه اصلا مینوس بشه صادر بشه او میگیم
Ака Илҳомбекҷон 100 хӯрида шебача ҳайсами минус мекунед 100 гӯша. Аммо мегӯем шерои нар, аммо мегӯем то тавонед дӯстонро гум накунед, дӯстони меҳрубонро гум накунед. Дар ҷаҳон бедӯст будан мушкил аст. Тамом. Даборо чият ҳамаи хунум. Чӣ ҷо шуд? Акаи Ботурхон, акаи Беҳруд, акаи Олимҷон бош, акаи Олимҷон ҳамаи мерем. Акаи Субҳон, акаи оля саро чият мешунем. Очирад, акаи Ботурхон, акаи Осмон бош, акаи Осмон, акаи Беҳруд бош, акаи Беҳруд. Ё нестанд, акаи Ботурхон тамом. Акаи Субҳон ба акаи ма омадам. Ҳамат бахайр бурдборӣ. Акаи Эрмаҷон 1500 дигар мемона. Акаи Илҳомҷон, акаи Эрмат 1500 мемона. Акаи Илҳомҷон хутам 1500 дигар мемона. Акаҷон ду карта минус мекунед, карта 200 дигар 300 мешавад. Акаи Рамазон 2900 дигар мемона. Акаи Давлатбекҷон 300 рубл дигар мемона. Акаи Сирайс оғо мешем. Мерешем паланго ҳаматон бурдборӣ рақами 6. Рақами 6 11 рақами 7 21 холи акаи пасш мекунӣ рақами 1 12 рақами 2 10 рақами 3 20 рақами 4 11 рақами 5 21 21 11 ҳам мегирем, ина мегирем, ина мегирем, ина мегирем, ина мегирем. Шерпаланго вараша 300 рублӣ. Шерои нар дар акаҷон садқа вараша. Шерпаланго шерои нар нар томинум бахтидо бо шумо мамай фахрмо. Ҳами канали мада ҳама наро бозӣ мекунад. Керотон автомата шерпаланго вараҷон шидака ба гуфти гам берем вара. 75 вара кард. Вара. Акаи Сирайс рақами 1. Акаи Эрмат рақами 34 пас. 34 акаи ма омадум. Акаи ма омадум 34 ахида давара. Мерем. Акаи ма омадум шерпаланг акаи мекунем. Акаи Илҳомбекҷон рақами 6 метон ша акаи Илҳомбек рақами 6. 4 гирифт агар акаи Илҳомбекҷон. Акаи Илҳомбек рақами 2 бутумуд. Акаи Илҳомбек рақами 2 бутумуд. Акаи Илҳомбек 6 дира бутун 6 дира. Тамом. 6 дира акаи Илҳомбек. Берем. Акаи Икром салом алейкум. Акаи Эрмат пас саги шебачо картота. Акаи Икром, акаи ана ма омадум шебача 600 рубл ракета мекунед то қадавара ихтар. Акаи Икромҷон нард бинувофи хушомад шебача мо бо шумо рӯҳан ҷисман ҳама тарафа мефаҳмем, аз тарафа не. Керотон автомата ба ягон акаи шухи дига бошад дигар ве брашкаҷон та инҷо буда керимо автомата ана ба гапа биё ба биги. Гап тамом шерпаланго ҳоҷибо ҷанг кадусад. Нар томин шерпаланго нар томин мери ҳама каса хушомадем. Акаи Икромҷон хушомад шерпаланг шери нар. Шерои нар 7 нишон дора рақам 1 мерем. Зинда боше шерпаланго зинда боше. Мерем дарс ма зибел будум зибел чига пами зибел ма одамо сон рои кадесам. Акаи Сирайҷон ракета мекунем. Акаи Сирайҷон ракета мекунем. Акаи Сирайҷ кишошем. Акаи Сирайҷ акаи ма омадум. Та акаи Юсуфи акаҷон. Ҳамон пеш бозӣ мекардӣ. 600 домад. Ошидем. Акаи Илҳомбек 62. Акаи Илҳомбек 62. 1500 900 дигар. Акаи Сирайҷ ҳам ахташ дар акаи Сирайҷон. Акаи Сирайҷон 300 дигар акаи такшебача бозӯя букафонем. Акаи Сирайҷ ман ҳаматона боварӣ дорум. Ман тра дар кадом прикин дар кадом время тра ман дастгирӣ кардагим. Аки чӣ хета намепартофтай. Мепартоем мекафонем акаи Сирайҷон. Мерем дарши. Ман ҳаматона боварӣ дорум шерпаланго ман ҳаматона боварӣ дорум. Мепартоем акаҷон мекафонем шерпаланҷон. Ака ҳамин қодан парто бахид на парто аки красиво мешавад. Ӯ пули калом бу мақсад 300 рубл гуфтем хайр шербача будра кайф ша бигира. Кайфи бозита бигири. Гуфтам
фикр дар кадом ҳолатҳо давар кунам. Як секдар ядам рафт, фақат шумо даволӣ бошед. ولی اکای ما اومدم خوش آمدی شه بچه علی کلمه یفتم تا اکای سیراز پارت شه بچه بکفونه زنده باشین همه کسا خوش آمدی شه پلنگو تا توانین دوستان رو گم نکنین ارماد منه نه اکای ارماد جان خود شه بچه رقم نداره اکا جان همین رقم دیگه اکای نداریم اینا اکای ما اومد اکا جان دوستان رو دیگه میمونه این نرتون بینم رقمی 1 20 رقمی 2 اکای شیرپلنگ اکای الهام 21 رقمی 3 اکای ما اومدم خاکی خنک رقمی 4 10 رقمی 5 تا توانید دوستان رو گم نکن 5 23 میان شکن 5 میان شکن رقمی 6 او 30 5 6 از 6 رقمی 5 میان شکست ایش خیلی 20 شیرپلنگا بو رقمی 6 بریم رقمی 7 همه تون دا بردباری شیرپلنگا همه تون دا بردباری زنده و سربلند و سلامت باشه شیرو زنده و سربلند و سلامت باشه اکای هم به شیرپلنگ آش بولسون آره ها خودت میان اختا شکستی اکای هم به جان گپ تمام خودت میان اختا شکستی شه بچه خودت میان اختا شکستی گپ تمام چی شد برام اکای دعوت جان شیرپلنگ اکا جان ما رقم 6 برای ازاد شه بچه رقم 6 برای ازاد خود اکا جان چند سو دوری 300 روبل دیگه دور اکا جان بریم اکای ارماد حضور انا اکای ما اومدم این توقع دواره خدمت اکا جان ما داوودی پراتو صاحب اکا جان اکای ارماد حضور انا 300 دیگه دونا اکای ابراهیم انا 922,700 اکا جان انا 2700 2500 دیگه دونا او شبکه اکای رسول اکای رمضان 2800 دیگه دونا اکای دولتبک 200 دیگه اکای سیراج شیبران 100 روبل دیگه دونا او شابال شیرپلنگو اکای نظمی خوش آمدی رقمی 7 رقمی 7 شیرپلنگو 21 اکای بهرام جان خوش آمدی شه بچه رقم 1 10 اکای بهرام جان خوزی رقمی خولی نداره شه بچه رقمی 2 11 و او شد برنس بخی جان رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 رقمی 4 10 رقمی 5 شه بچه ای او 22 چند توز برومد 1 توز 2 توز موافق طلبی برادرها 22 اکای برادرو می جنگه 300 روبلی برا اکای برادرو می جنگه برا شیرپلنگو می جنگه برا هر جای کدام ای شیرپلنگو براش در رقمی 5 رقمی 6 5 شما 6 میریم اکای سیراج رقم 1 اکای سیراج 200 روبلی حرکت کدام میشه بچا اکای دعوابه رقم 7 اکای دعوابه جو 100 روبلی حرکت میشه بچا خودش شما برا کاشه این خوبه دا اکای ارماد 3 و 4 اکای ارماد 3 و 4 درو واردای اکای رمضان نیست رقم 2 میتود اکای الهام بیگ اکای الهام بیگ رقم 2 اکای الهام بیگ رقم 2 اکای رمضان گفت دیگه داوره نمیدونم الان هماتین گفتم که گفت سخن راکت بریم همات بود بوری او میگه میرم رقم 6 گلا دا او تا کردین که خون است تا کردین شیرپلنگو دوست آن باشد که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست اکای سیراج پلوت آمادگی شیر بچه 100% بعد دیلی پر به یکم پریجیوات گفتی که خب این نرتون بینم این نمیتاری فقط بلش میکنیم یک تون دیگه میریمش من اکا جانوی من کس میزنم اون شما 5 برای که هرمی رقم 6 بدبخت میریم 6 سوزوندگی 1800 تونه اکای ایران من 6 دروان رقم سوخ میریم
акаи сирайс буяд акаҷон худу 200 мепарсоти пули домад агар ана 600 пари 400 дигар мемон акаҷон. акаи давлатбекҷон худ буяд 100 рубл дигар мепарсад акаҷон. оҷ наомадай. акаи эрмат 34300 дор акаҷон 700 рубл дигар мемона. акаи илҳомбек рақами дора дуроварди акаҷони ма ки ҷо шири акаи илҳомбек 2500 2200 од мемона. بریم акаи давлатбек ҳамиҷа акаи давлатбек шерпаланго мувофиқи талаб бояд анҷоша об бихӯри. ҳамиҷа ден акаи давлатбек ҳамиҷа мекафонум акаи давлатбек шерпаланго ҳамиҷа ден. бале акаи сираҷон боя бо акаи иброҳимҷон бо мефаҳмута чихе 900 дошт акаҷон карта зад 1800 2700 мешад абози дуровардум ина вараш 2500 мондаги буд бигем 2 рақам 2500 мешад ина бо вараш рақам дуровардум акаҷон 2200 гуфтед акаи илҳомҷон. берем акаи давлатбек ҳамиҷа бикафонумуш акаи давлатбек нестай хай мекафонемуш рафтем. рақами 6 ҳаматуна бурд бори шерпаланго гап тамом. рақами 6 акаи илҳомбеки мо оҳо дод 22 рақами 7 акаи илҳомбек охи пеш айпода одам чанг меандохтад. пеш айпода одам чанг меандохтад. ҳозир ин шо тамоми талха палхат мекафа ака. талха палхат мекафа. 32 акаи илҳомбек миёнаш шикафт. рақами 1 21 рақами 2 20 рақами 3 20 рақами 4 31 неки 32 буд. рақами 5 10 ба худо хиёл камон вараш даки 32 буд ку. рақами 7 32 ошам мега берем рақами 1 ки бача ҳами 1 се каролам берем. акаи илҳомбек ошаваи акаи илҳомбек ман нагуфтум охи пеш айпода чанг наандохт. ҳамин гапа гуфтиш 7 миллионш қаҳр шумад ғазабӣ шид ғазабӣ. егу она шо бара бимая бо хезабу ака бакет ҳамин қаки хат канем ман тар мекунем береш она шо у ҳамин тае ки хат мекунем ба ҳамин тар мекунем. берем рақами 7 рақами 1 берем шабачо ошава. акаи эрмат 700 дошти 500 дигар мемона. акаи илҳомбекҷон 2200 дошти 2000 од мемона. акаи рамазон 2700 дигар мемона. акаи давлатбек минус 300 карта зад 1700 рубли дигар мемона. 1600 рубли дигар мемона 200 минус мекунем. акаи сираҷони ман 300 рубли дигар мемона. ҳай ҳаматуна бурд бори мерам рақами 1 охи шерпаланго рақами 1 10 рақами 2 22 ана ҳа қаршка рақами 3 21 рақами 4 20 рақами 5 20 рақами 6 20 рақами 7 ау гарданшикан 33 ошамаге мерем бо рақами 1 баша ин 7 як қарж мекард бо шотои баланд мезанем. ин 7 асабӣ шуд шебачо 7 асабӣ шуд агар ҳама каса хушои шерпаланго ҳама каса хушо модем. хатар навлад шерпаланго мерам рақами 1 ошава. гуфтем вара шид ки фақат туз набомад тузи хол акаи эрмат 300 дигар мемон.
акай Расул акай Иброҳимҷон 1800 дига 2000 дошти. акай Рамазон 2600 дига нумуна. акай Давлатбек 2100 дига нумуна ака 1600 дошти. акай Сираҷ Шебача 200 рубли дига нумуна. Берем далши. рақами 1 10 рақами 2 11 рақами 3 20 рақами 4 11 рақами 5 22 рақами 6 надо 12 рақами 7 ош шавад. Бу рақами 5 правильно ош шавад мегӯям рақами 6 нар тумуши паланго гулада овтар кардем кафонас тар кардем шерои на ош болсун ош болсун шер паланго гап тамом шерои на мере дарши зинда боши шер паланго зинда боши то тавонем дӯстону гум накунед дӯстони меҳрубонро гум накунед дар ҷаҳон бедӯст будан мушкил аст мушкил осон кунед ду касонро гум накунед мере шерои на 5000 рақами 6 мерем акай Илҳомбекҷон шерпалак ош болсун акай Сираҷ ҳамин ҷаҳаста каҷон кам бухи акай Эрмаҷон 100 рубли дигар акай Илҳомбекҷон 1800 дошти 2200 дигар ду карта да бозӣ меравад худаш акаҷон акай Рамазон 2500 дигар нумуна акай Давлатбекҷон 2000 од нумуна акай Сираҷ 100 дигар баша давиҷи акай Сираҷ кафон бача овозо кунам бӯлем мо бешумо зек мешем шерпаланго 26 рақами 7 11 рақами 1 20 рақами 2 22 ау рақами 3 22 ау рақами 4 11 ау рақами 5 акои варадуро 10 акои варадуро куя бу ҷанге накидавара меҷангонемуш меҷангем давара мерем шерпаланго вала шида рақами 2 рақами 3 акай Иброҳим акай Иброҳимбек акай Илҳомбек 5-6 ҷошта дуроварда 7 ҷошта дуроварда акай Давлатбека акай Сираҷ рақами 1 ҷошта дуро акай Сираҷон резка акаҷон 100 рубли дигар акита мекунем 200 рубли дигар акаҷони ма акай Эрмат ҳамиҷаи рақами 4 шерпаланго рақами 4 акай Эрмат туғри акай Илҳомбек ҷошта мегирад акаҷон акай Илҳомбек агар нагирад акай Эрмат нагирад акай Илҳомбек метун мерем рақами 3 акай Эрмат рақами 4 пас кард акай Эрматҷон ҷавоб метен шерпаланг ҷавоб метен акай Сираҷҷон заназа акай шерпаланҷон таракаҷон сарка шербача шерпаланго дами рақами 4 аниқ месад дага ёни нави акай Эрмат куша парто мерем акай Эрмат рақами 4 ҳама дур акай Эрмат акай Иброҳимҷон кун аниқ нест агар надурад ахтел метун будур аниқ акай Эрмат рақами 4 мерем шерпаланго рақами 3 мерем мепах акаҷоно илтимос шебачао дорен аким аксар бехафагӣ шаштерои нар акай Эрмат рақами 4 дурварда акай Илҳомбекҷон 5-6 бас акаҷон 2200 дошти 1600 дигар нумуна ана акай Давлатбек рақами 7 акаҷон 1700 дигар нумуна акай Сираҷ акаҷони ма 200 рубли дигар акита чаш мекунед акаҷони ма акай рақами 4 акай Эрмат чанд сум парс акаҷон 1500 парс акаҷон дарҷа 100 1600 меша 1300 дигар нумуна мерем шерпаланго ку акай Сираҷ ҳамиҷа акай Сираҷ мекафонемуш акай Сираҷ ҳамиҷа бошем мекафонемуш шерпаланго ҳаматон да бурд борӣ мерем рақами 3 10
رقم 4 22 او رقم 5 10 اکر دلشوجو رقم خورد رقم رقم 6 20 اکر خوشاندی رقم 7 21 رقم یک دیلش میگفت میزنم 12 رقم 2 11 bu رقم 4 اکر ارمات او شامگه میگم رقم 5 اون میگه شیپاراگو اکر سیراجان پاستوری اکر ارمات او شان کایی کاگه دیره که کارتم میرم بریم واه tamam akacağım ver akite ve keşe başa da arka sakta benim dağışı çoğuzdan arka pamir havatla bur duri Xarib butkan akite kartına bir girava buna gidip benim dağışı zinda boşun benim Aka irmaz 1300 doşti 1800 hadi 1300 cami 1800 3100 2900 o demuna Aka İbrahim John 1400 دیگه 1600 doşti ana Akay Ramazon 2400 o numuno Akay Davlatbek 1600 دیگه numuno Akay Sirajan rakat هم بوده دامه که Akay Berujoz یایم جا که یگام رقم بخدا خودش اگه نیستای انا یکم مدام Akay بطرخونه دیگه مدام خودش شیوا چند دایره نرسه مدام تو مکه جنو Akay Sirajan 700 روبل دیگه numuno بریم دارشی همتون بود دوری شیپالانگو Akay Sirajan همینجا Akay Berujoz خوشان شه بچم میشه که خودش میتونه نجنگ بی Akay Sirajan همینجا yemek afonumşa 700 دیگه مونده رقم 5 11 رقم 6 21 رقم 7 10 رقم Akay Sirajan 11 رقم 2 Akay Behruz 21 رقم 3 22 رقم 4 10 bu رقم 3 o şamege میرم رقم 4 اون میگه شیپالانگو گلا داو تا کردیم کافونا سار کردیم شیپالانگو کافونا سار کردیم بریم دالشی بولشی میشی زنده باشه شیروی ما بشما شیپالانگو روحان جسم همه طرفا میفرقه شیپالانگو همه طرفا این دارتون شیروی نا توتاونه دوستان رو گم نکنه دوستانی مهربان رو گم نکنه شبچهاش در جهان بدوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان رو گم نکنید انا ها سری پاورا تا قدم قربان میگه میشه فلانگو او نغز دیگه او اکا از پاکی جو خوشم آدی اکا ارما 2900 و شکایت 3300 دیگه نمونه اکا ابراهیم 1400 و 1200 دیگه نمونه او شوا اکا رمضان 2300 آقاد نمونه اکا دولت بیگ 1500 دیگه نمونه اکا سیاه شیباشه 600 دیگه نمونه با دیوار دیم خدا اکا از پاکی جو خوشم آدی شیباشه رقم 4 22 رقم 5 او 22 رقم 6 11 رقم 7 10 رقم 1 10 رقم 2 11 رقم 3 شیپالانگو خوک کنه 22 شروع نه جمع جنگیم داورا انا گلباغی بامو اکه از پاکی جو حوض رقم خولی شیپالانگ ندارم در رقم فرقا تا او چبنه که جون وارش رقم 4 رقم 5 4 نشون ده رقم 5 بریم اکا ایرمان بیگ رقم 6 اکا ایرمان رقم 3 رقم 7 اکا دولت بیگ رقم 7 اکا سیراج که جده اکا سیراج سه گیرتان اکا سیراج که جده اکا دولت بیگ جده اکا دولت بیگ اکا سیراج اکای بهروز رقم دو رابطه بود اکای بهروز اکای سیراج رقم 1
Akay Beyruz raqami 2. Mere Şepalango. Hama pray Akay Aspakijon hama pray. Akay Beyruzjon Akay tamekin 300 رو باشه بچا. اون میگه شروع نه. Akay Aspakijon hama raqamo pray شه بچا Akayjon. مثل Akayjon میبینید برای بالای برای براش. میبینید بالای ایش برای براش. همین خیلی میبینید که براجون شده. برای چوت خدو بچه‌ها داول یاندا ای برای همین رو دکو ای داول ای برای استفاده داول یا ای برای نسلا کام شده بچه‌ها. ما بدونم برای چی خیلی که نشد چالش نمی‌کنه. او میگه شپلانگو او میگه نه شریدان حرکت پا میریم همه تو بود بولی شپلانگو همه تو بود بولی زنده باشه شریدان زنده باشه اتاقونه دوستان رو گم نکنید دوستان مهربان گم نکنید بریم اکای هوجون که جوش نکنید 2300 داشت 2000 او میمونه ای استغفرالله اکای هم بکنیم اوکی بریم یا که رمضان کو اکای رمضان جون تو 10300 داری اکای هم جون 1200 داری اکای میمونه اکای ما که باشی جوش نکنید انا ازوری او بریم اکای هم جون یا رقم درو وردی ای بلاد نه سال دیگه دکتر بخشش میری دارشی رقم سه اکای المات 3000 او میمونه بریم دارشی اکای دولت بی 1200 دیگه میمونه اکای سیرایز انا اکای سیرایز 300 دیگه میمونه اکای بیروز پول دو او میشیم یا ورگا میخونم اکای ابراهیم جون 1200 900 مون رقم 6 اکای ارما رقم 3 2300 مون اکای دولت بی 1500 1200 اکای سیرایز 600 300 اکای بیروز پول دو اوما رقم دو اوشه همه تو برد ولی میرم رقمی 5 او میگه میرم رقمی 5 رقمی 5 ندو 12 رقمی 6 20 همین تاریخ میماده که خودش درست میرفت رقمی 7 او 31 رقمی 1 او 31 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 انا ها 20 اینی میخوام جمعش میکنم و نه صدا خوشو بونشونو میره شپلانگو انا کم جنگیم دواره نه صدا 3 و 4 پاس انا ها 3 و 4 پاس شد اکای بیرود درام درواله جوشتا تموم شپلانگو براش رقمی 7 رقمی 1 اکای بهروز رقمی 2 اکای اسپاکی رقمی 4 اکای الهومبک هر رقموش اکای الهومبک هر رقموش 6 5 سه خولیمون اکای الهومبک جو خود 900 رو بلگر اکتا کشیر بچه رقمی سه خولیمون ادامای بیرونا رقمی 4 رقمی 3 ایمن چون بله اکای اسپاکی رقمی 4 اخدا اکجون اکای اسپاکی 900 اکتا کشیر بچه اکای بیروز 900 اکتا میکنین اکای الهومبک جو 900 اکای بوتورخون رقمی 3 اکای بوتورخون ورا 900 رقمی 3 بود اکای بوتورخون ورا 900 رقمی 3 بود اکجون اوکی تمام اکای بوتورخون جون رکتا چشم میکنه بچه توخه دواره اکای بوتورخون جون توخه دواره اکتا بین شروع نر دالشی او شپلانگو انا می جنگیم رکتا قدم میگه شپلانگو زنده باشه شروع نر زنده باشه اکای بیروز میگه من رکتا کدم دستم شپلانگو خطی رقم 1 کی دوست میبره شپلانگو خطی رقم 1 دوست میبره اکای سیرایز خطی کی میره بچه‌ها
Акай сирайс хати рақами се мери? Чанд варака? 7 و 1 варака як мерем. Кас мезана 5400 ош шавад. Акай сирайс хати рақами се мерави? Акай сирайс. Акай бо Турхон аката мекунем. Акай бо Турхон аката мекунем. Берем. Акай Беҳрӯз. Пулат наомадай. Акай бо Турхон рақами се 300 рубл дигар номер акаҷон 1200 рӯй кадай. Акай Илҳонбек рақами 65 1100 рӯй кадай 900 рӯй кадай дигар акаҷон 300 рубл дигар акаҷон 200 рубл акаҷон бахши 200 рубл дигар мерем. Акай Асмакӣ 900 омадай. Акай Беҳрӯз 900 омадай. Акай Беҳрӯз 900 пафти ош дем. Акай Асмакӣ 900 пафти ош дем. Акай Илҳонбек рақами 65 1100 пафти 200 мон. Акай Беҳрӯз рақами 300 дигар мон. Тамом. Рақами 1 кати рақами 3 шебачо дусми рафтагиян мерем дарши. Рақами 2 Акай Беҳрӯз кати рақами 7 мери ягонсуми. Акай Беҳрӯз кати рақами 7 мери ягонсуми. Мерем мекушем рақами ака. Ашк не. Дусми рақами 1 кати рақами 3 рафтагиян. 1 20 2 20 3 20 4 22 5 22 6 6 киай? Акай Илҳонбек я ау бугу. Акай Илҳонбек я ау бугу. 30 7 киай? Миёнта шикаст Акай Илҳонбек. Акай Илҳонбек ба худо миёнта вабкиру шикастагиай. Tu zidî bûma nestaj. Milyonlaşk. Sivriyak. O şava. Ba xida ma guftum raqami 6 zad ki ne. O şavakay davlatda kamegin. Merim darsi bolsi. Ba xida. Ma bandam xida guftum raqami 6 zad. Ma guftum raqami 6 zad ki bilin. Friki. O şava to şefalanga u merim damı bozi mayda. Bak o şava şefalanga o şava. Ay hafıza kamiyak meri ve zinda boşin. Ay boziya kayfiyat dami ayda ijda ne ki akşam kayf mekunay baro bakdo. Davara kayf mekun merim. Roz miyon şikast alıyor Akay Ilhonbek. Akay Erman 2800 دیگر نمونه. Akay Aspakijon da bozi prasoy raqamo soyib dora akajon Akay bo Turxon ham akajon hamashon soyib doram. Akay Ibrohimjon omeshi. Akay Ramazon 2200 دیگر نمونه. Akay Davlatbek 1200 4005 5400 dodi. 1200 jami 5400 6600 میشه 6500 دیگر نمونه که. Akay Sirayis 200 روبل دیگر نمونه. Merem darshi. Akay Ramaq şol akajon. Maysta hay. Brad moj mes tanet dan moment 21. Akajon da ocha bremso shevacha. Raqami 2. Da. Raqami 3. 11. Raqami 4. 12. Raqami 5. Da. Raqami 6. 21. Raqami 7 milyon şikan 11. 21 irame girem. Akoy baraduro marhamat baram durime jangim. Au megin şeyparango.
بالایش رقم یک رقمی 6 7 همه درو اکه دولتبک اکه دولتبک رقمی 7 اکه ایرمان رقمی 3 و 4 میریم اکه بطورخان رقمی درو بتمود اکه بطورخان رقمی درو بتمود اکه الهامبک رقمی 5 اکه بطورخان رقمی درو بتمود اکه بطورخان رقمی 2 کس بزنه 1800 رو بلو شاشه پلنگو گپ تموم میرم رقمی یک نشون رقمی 2 او میگن شیر پلنگو او میگیم ای نه کومینو همه کسا خوش اومدین همه کسا خوش اومدین شیر پلنگو همه کسا خوش اومدین دو مکه بطورخان جون 300 دو شکر جون به دست من میمونتا کس میزنه او شاشه بچو کس میزنه او شاشه اکای سیراجون خود 200 روبل دیگه داشته بچه 200 روبل دیگه دوی کارتات دابوزی های برین دارشی زنده باشه شیپلنگو زنده و سربلند و سلامت آباد توی مبارک برین توی مبارک اکای دولتبک 6200 دیگه نمونه اکای ارمات 2800 2200 دیگه نمونه اکای الهامبک جون جوش نکه جون اکای من رکت هم میکنیم 1100 رو نیوز نکنیم اکای الهامبک جون رکت هم میکنیم 300 دیگه برید دارشی رقم 2 اکای بهروز اکای بطورخان آشرین برید شیپلنگو همه تون دا برد بوری او میگیم برید دارشی این هر تون بیدو شیپلنگو رقم 2 اکای بطورخان 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 ندو رقم 7 11 رقم 1 بلا خونمتی 12 بو رقم 2 آش آمگه با 20 میون اکای بطورخان جان آش چاشر بچه اکای بطورخان آش چاشر پلنگ آش چوا برین دارشی برین تمام اکای الهامبک جون خب پس نگو من پس نمیکنم رقم های تو سخن کردی که برشکه تا ما پس نگو تو کلمه پس نیستم تموم برای شیپلنگو ها خودا میشه بچو همون یا لایکی بزنین یا لایکی رو زیر که شیپلنگو یا لایکی زیر کشنه نه یا لایکی زیر کنید برید دارشید ای زنده و شیرون اکای بطورخان دادست من 1800 روبل داریشه بچه ها اکای بطورخان 1800 روبل داری برید دارشید او میگن اکای ارماد 2000 میمونه اکا جون اکای ابراهیم 300 میپافتین نه 700 پاست اکا جون ما میمونه 500 روبل دیگر اکای ابراهیم جون 500 700 پافتین 300 بعد میپافتین 200 500 200 روبل دیگر نمونه اکای ابراهیم اکای رمضان 2100 دیگر نمونه اوکی اکای دولتبک 6100 دیگر نمونه اکای سیراجون 100 روبل دیگر نمونه همه تون برد بوری میریم رقمی 3 رقمی 3 او 20 رقمی 4 او 20 رقم 5 او 20 رقم 6 او 23 بگم اومد خواه دهینی ورده جویی رقمی 7 20 رقم 1 10 رقم 2 21 بور رقمی 6 بریم رقمی 7 او زنده باشه شروع نارو زنده باشین اکای الهامبک بگو اونه تر او برا دا وقتی برده که جوی بگو زور تا او برا بریم
زنده باشه شیپالنگو، زنده باشه تا توانه دوستان رو گم نکنه، دوستانی مهربان رو گم نکنه شیپالنگو. در جهان به دوست بودن مشکل است، مشکل آسان کنید و کسان رو گم نکنید. انا هست بر خطر لعنت بدی نشدوخی بری دالشی به پیشاکش تمام значит голиш бикаш маънои ин бепӯшок голия ина ку айтак бу афғони сия набуро ака галасуркуш кашовар боша берем акаи эрмат 1800 дига намуна акаи иброҳим 200 мунаюд карта аза 600 рубл дига намуна акаи иброҳимҷон ду карта буда бозиай акаи иброҳимҷон бу фаҳмад болагӯ барои чӣ хешид акаи иброҳимҷон 300 айбара буда каҷони маву ана 200 دیگه خود کنم 500 میشه 700 رو که 200 مونده کارت از 600 گرم بود دو کارت دا بوزیا اکه رسول بابا اکه رمضان 2000 او اکه دولت بک 6000 او اکه سیره اسمو او хорошо بریم хорошо بخرم بودن تماشا رقمی 7 تا میکشویم کوچمه برای بدبخت 22 رقم 1 21 رقم 2 خاکی خنه 21 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 رقم 6 که قوطی میونی همه شکست 11 بو رقم 7 او شمگه میگه رقم 1 ای نار تو میشه پلنگو همه کسا خوش بولتون همه کسا خوش آمدین زنده باشه شیپالنگو زنده باشه تا توانه دوستان گم نکنه دوستان مهربان رو گم نکنه در جهان به دوست بودن مشکلات هم کنید و کسان رو گم نکنه بچه 20 کنشون از دیتا اکه سیراج خود رو پدنالا چو نمیزنی یه پدنالا چو تنم بزنیم اکه سیراج میگه فهمون دوموش اکه فهمون دوموش اکه سیراجون چخالیش کنم پهاتازگاه آزاد گوشو شبو کشو اکه ایرما 2200 دیگر نمونا اکه ابراهیم جون 600 و 400 رو دیگر نمونا اکه رمضان 1900 دیگر نمونا اکه دولت بک دولت بسر 6500 دیگر نمونا اکه سیرایس آهوش لکجون رکتا میکنیم رفتم بگیم اکه سیراجون رکتا کدام میگه شه بچه اکه سیرایس پافتوری و خاکجون چند سولا سود کدینش ککا چند سولا سود کدینش اون اکی هم معلوم بشه شه بچه با فکرم همی ای ادعا جمعونگیم بغیش دیسه شه بچه باید ای باید بوزویا دیر میزوینه سوزوی دیسه کو بریم اکی سیراجون رکتا کدام میگیریم رقم 1 20 رقم 2 10 رقم 3 21 رقم 4 20 رقم 5 12 رقم 6 20 رقم 7 6 نبرماده توزی خول برماده 11 یک قیامت زدی بون رقم 3 21 20 12 20 او شمگه رقم 3 رقم 4 میونی پیونی همه را شکستی پیونی همه را شکستی بگو بس دیستانیم یه بار بزن اکه سیراز اکه تا بکنی شه بچه زنده باشه چرا نه زنده باشه سر آش شوا اکه سیراجو اکه رفتان میشه بچه چی میشه رفتن میگه پارتو میگیم یک کنترات اکه سیراجو یک کنترات تو بوزیمون نه نشه کیف بوزیون لا فراشه بچو ما هم یک توزانویز بکنم و چه دوگو برای خبرش خالیش اگر بخدو یک توزانویز کردن گرانش شپالانگو یو اکه دولت بگم آش دگی خوزی خاله بگم دیل اکه دولت بگ بزنه اکه دولت بگ خوز بگم چند سندو یک میلیون میستیم اکه دولت بگ جمع ایسته میگود اکه ارماد رقم 3 و 4 با حیرت میویده اکه
Акай Сираҷон акаҷон партнави шевача вай кайсам ана тозанаис кайсам тамом вақт парт акаҷон акай Эрмадбек 3-4 2000 от мемуна мерем дар акай Эрмаҷон 2200 от мемуна 2600 мемуна мерем дарши ана акай Илҳомбек рақами 5 рақами 6 400 акаҷон дошти 200 дигар мемуна мерем дарши акай Рамазон рақами 2 акаҷон 1800 дигар мемуна мерем дарши идрам бало зад дига намезан чи акай Давлатбек ҳамиҷа акай Давлатбек рақами 7 акаҷон 6500 дори 6400 дигар мемуна мерем дарши акай Сирайс рақами 1 акай Сираҷон шербача ракета мекунӣ шерина акай хи намекунӣ шерпалан акай Сирайс 18 мекунӣ буза мекунӣ шерпалангу ма бахуд то як кас дар рубль нафарку ду кисир шуда акай Сираҷон шербача икону фарқиши акай Давлатбекҷон як мезоёзи як бало зад дуои ҳофиз ана гирак ҷо мезо 1 2 3 4 5 6 7 ҳофиза хафа кардесак мерем биё бирем рақами 4 11 ҳамин бози ман нашавад рақами 5 20 рақами 6 20 рақами 7 10 рақами 1 акай Сирайс то пула напарта намекунам шо то чӣ фикр мекунӣ рақами 6 22 рақами 2 20 рақами 3 21 шерпаланго буру рақами 2 ош шавад мерам ай рақами 31 акай Сираҷон қатон шӯхӣ дорум шербача шӯхӣ дорум шӯхӣ зинда боша не вақтидо ҳама каса хуш омадем зой ана ҳа зой ондемуш сара шаяфарага хам кардем шерпаланго сара шаяфарага хам кардем линго шакашем бурвард ака навбати рақами 5-6 мондагиаст мерем дарши акай Давлатбек ҳамиҷа акай Давлатбек боз суд тамом маҳками 2400 дигар мемуна акай Эрмад акай Иброҳимҷон оо рақами 2 акай Рамазон 1700 дигар ана акай Давлатбекҷон 6300 дигар ана акай Сирайс 2,300 рубл дигар мемуна мерем дарши бромем мисада бромадем мерем рақами 2 акаҷоно хафа намешавад ай пас кадом 1 рубл душта мерасад шерпаланго ҳуй намекунад шӯхӣ бу бозия серёз мекунад рақами 2 ау мега мерем 12 20 рақами 3 ана гулбоғи бабо ау се та пистаи данғара миён пиёнтон шикаст рақами 4 21 рақами 5 20 рақами 6 21 рақами 7 ё 20 рақами 1 20 шерпаланго буру рақами 3 ош шава се пистаи данғара зад мерем ай рақами 2 ау мегем ош болсун шерпаланго ош болсун ҳа акай Илҳомҷон оихта намепурсем ки пафтод ё паскод гуфтима то пас нагу бешка пас намекунӣ ҳама каса хушомадед шудем ҳама каса хушомадем биладао тамом акай Сираҷон я акай Илҳомҷон ма кита ягон майда намепурсем ягон майда
Akay Davlatbekjon tamam. Akay Davlatbekjon fahmید که چند سو پول موندگی های. Akay Elmar رقم خیلی داده 2800 دیگر نمونه 2400 داشتی. Akay برونجو رکت چه بکنیم. Akay رمضان 1600 دیگر نمونه. Akay Davlatbek 6200 دیگر نمونه. Akay Siraj 200 روبل دیگر نمونه. میره شیپالانگو رقمی 4 رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6 21 آنها رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 پاد وارا جزیرکا 12 رقمی 3 11 21 21 اینا میگیرم شیپالانگو 300 روبلی وارا شیروی نه 300 روبلی وارا او میگه دارشی آکادونو وارا به دروی شیپالانگو وارا شیروی نه آراش رقمی انا 4 رقمی 5 Akay Elhombekjon Akadyon عادی می رکت همیشه میشه بچه‌ها. Akay Elhombek رقمی 6 اول من دورم بهتون میگم تمام. Akay Siraj رقمی 1 Akay Sirajjon 100 روبل دیگه رکت میکنه Akadyon 100 روبل دیگه برین دارشی شیپالانگو رقمی 7 Akay Davlatbek رقمی 7 دو سه Akay Boturkhon رقم درابطه بود Akay Boturkhon رقم درابطه بود سه بگیره و خوزی Akay Elmar Akay Davlatbek 7 رو واردم دو سه Akay Elmar همینجا Akay Elmar نگرد Akay Boturkhon میتیم خوز هم درام همونی بو Akay Boturkhon جون میره دو سه Akay Boturkhon رقم 10 اخده 5 2 Akay Elmar رقم 3 Akay Boturkhon رقم 2 میریم دارشی Akay Elhombek پول شما Akay Sirajjon شیربچه‌جون Akadyon که رکت 100 روبل رکتش شیربچه‌جون رکت سرکا تا اون دوستان رو گم نکنید شیروی نه نکنم همه کسا شما دین شیپالانگو 4 نشون داره خیلی پرمیرین میرین دارشی میرین شیپالانگو رقمی 6 Akay Elhombekjon Akadyon 700 روی کاری شیربچه 200 مینوس بودی میشه 500 200 روبل دیگر نمونه شیربچه Akay Elhombek 200 دیگر Akay Sirajjon 800 دیگر رکتر که شیپالان میرین Akay Davlatbek رقمی 7 6200 روی 5900 دیگر نمونه Akay Elmar 2800 روی 2500 دیگر نمونه Akay Boturkhon Boturkhon 1500 دیگر نمونه پراویل Akadyon پراویل نه میرین دارشی همتون دا بود بوری رقمی 5 20 6 بونادو 20 رقمی 7 21 بعد نیست رقمی 1 21 رقمی 2 21 رقمی 3 رقمی 3 31 رقمی 4 12 bu رقمی 3 o şamage میرم رقمی 4 شیپالانگو همه خلو دیگه طرف جمع شد دیگه همه خلو او میگن شیپالانگو او میگن Akay Siraj پافتور Akay Siraj o şamage بالی Akay Sirajjon 100 شیربچه رکت میکنه نه Akay Sirajjon 100 روبل رکت میکنه شیربچه با میریم میگم کو
همگی اکه اکمال دارم بگی اکه با تورخون همینجا اکه با تورخون اکه اکمال دو اوش شد رخصت شی باشه در اکاجون ما صبر میکنه اکاجون صبر میکنه دوام میکنه بوده میری صبر میکنه رقم خوره میشه شی فلان اوکی گابت اکه با تورخون همینجا اکه با تورخون اکه با تورخون اکه سیراجون شی فلان در اکاجون صدقه اینا دیده بخدوی خنم شوخی اکه با تورخون همینجا اکه با تورخون میریم اکه ایرما 2500 داشتی 2500 جمع 1800 4300 نیست ای بخدو قبل نیست تمام 1800 جمع 1300 چون 1800 جمع 1800 جمع 2500 4300 4100 دیگر نون اکه ایرما اکه ابراهیم جون او میشین اکه فخردین رقم 2 اکه رمضان 1500 دیگر اونا اکه دولت بیگ 5800 دیگر اونا اکه سیرایس اکه بطورخون رقم 1 1500 و 1400 دیگر اونا اکه زمان رو مدور باشه رقم گرفته خدون دست ترنیو جزیری کنه شه بچو زیقم کنه زیق انها کما چیکو کنم جوشه نمکه بطورخون اکه بطورخون اکه جون رقم 1 خوله دوز میگیریش اکه جون این ادرو واردمود 1500 و 1400 رو بوزتا بودم میگه اکه بدون بوده تماشا کنه افیر کاکا پیش میکشه بالا شما دادم دستور بشه شپلنگا اوچت همه خونم اکای بهاریان خوش اومدین اکای عثمان هستن اکای بهروزن اکای بهروز اکای اولینجون باشه اکای اولینجون اکای نستن با اکای اکمال با اکای بهردین باشه اکای بهردین همه کسا شپلنگا خوش اومدین همه کسا خوش اومدین بازی رو می دوونه میسیم اکاجونای من بازی خولی میشه ما میگیریم رقم 4 11 رقم 5 10 رقم 6 20 رقم 7 23 رقم 1 11 رقم 1 10 رقم 2 21 رقم 3 11 بور رقم 7 او شما میگه رقم 1 او میگه شیپارانگو او میگه یک گلاده او تا کدین کفون سا کدین شیروی نه هفتور گابه سکه هوجون اکای هوجون توغره شده میرین دارشی همه کسا خشونه شده نه همه کسا خشونه دی توتاونه دوستان رو گم نکنه دوستانی مهربان رو گم نکنه در جهان به دوست بودن مشکل است مشکلاتان کنید و کسان رو گم نکنید اما کل میره شیپرانگو دارشی رقمی 7 رقم یک بین شده نه زنده باشه شیپرانگو زنده باشه توتاونه دوستان رو باز گم نکنید مجد بیو میریم دارشی داخل تشمولمه اکای ارمات 3900 میمونه اکای ابراهیم را که تچه میکنه شه بچه اکای رمضان 1400 دیگر کارت دیگه یکم مونه دادم اکای دولت بیگ 5800 داشت کارت از 6300 دیگر نمونه اکای بطورخون 1300 دیگر دیگه خود رفته است میرین دارچی میکافونه و رقمی 1 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 خاک خمر رقم 1
خاکی خنک 21 شیپالانگو بور رقمی دشد 22 توغری او شمگه میرم رقمی 3 اون مگه شروع نه هم اکساق شما دیم اگل عدا اوتا کدیم ای کفون آس سار کدیم میرم ای درن اکایل هم بگجون که جوشی اکایل هم بگجون اکتا چه میکنیم بله اون مگه او شوا ای زنده باشی شیپالانگو ما با شما روحان جسمان میفرخنیم شروع نه رقمی 2 زن رقمی 3 میریم او شوا میریم دار شروع نه میریم دار شی اکایل مات 3700 دیگه دونا اکایل هم بگجون 400 پرستی او میشیم اکایل آمازون رقم زن اکایل 1400 1900 دیگه دونا اکایل دولت بیگ 6200 دیگه دونا اکایل بطرخون 1200 دیگه دونا اکایل رقم زوید اکایل رقم زوید شده بچه رقم زوید ولی شروع نه رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 11 5 6 اومدش نکرد رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 خاکی خنده بور رقمی قبل بور رقمی 3 22 20 توغری او شمگه میرم رقمی 4 شیپالانگو 3 زد میرم رقمی 4 اکای اکمارجون برسه خوریشید میتونه اکجون اکای بیروز نباشه خیلی اکجون میریم دارشید زنده باشه شروع نه زنده باشیم گل دعا تا کنه که فوتوفون سال کنیم تمام اکای الهام بگجون نامده باشه زنده باشیم تمام اکای الهام بگجون سوخن راکت بریم دارشید زنده باشیم شیپالانگو 4 زن 5 میریم اکای ارمات 4100 بمونا اکای انا 5 6 اکای ابراهیم جون اکای رمضان 1800 دیگه دونا اکای دولت بیگ 6100 دیگه دونا اکای بطرخون رقم یک اکجون 1000 انا 200 دیگه دونا 1100 دیگه دونا بریم دالشی پرنسس نیسته اوفیس اکا بابا پرنسس کوی میرن شوی بچه ها اول پرنسس کوی میرن اونا تو دکشو بدی بریم رقم 4 11 رقم 5 22 رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 گامت بعد یک وارا نشما نوشون دا سخن ککن رقم 1 31 او شامگه میرم رقم 2 رقم 4 کارتر نامکشون شد بچه کارتر میگن که نامکشون گام نیست کجون یا کارتر که نشه بچه یا کارتر مونی ای بوی ای پافتور گام سکه هم بگجون بریم دارشی کارتر نامکشون کسی میزنه او شوا تمام میگن سوخان کرد جناب سوخان شیپالانجون سوخان کرد جناب بله بوس زد
خوش آمدین شیر پلنگو. خوش آمدین. Aha. Kadın tuzunu istiyorsun. Ya derse çok başar. Kadın katmamışım ya. Ay. İki dakikaya kartaş ne bakdı? Daha önce bundakine uçacağı. Tuzdan yoktu ya tuz ne? Ne dağılış. O şan şey palago. Yagdı se çopan şaşal taş nırdah yüzad yüzad nizad. Video bakıyorum da kalk tuz bile. Şirin. Ağam mege merak kelime zanza. La bak hacım. Bozdum. Nereye giriş tuşa tuz mu? Ona bakıyorum giriş tuşa. Tuz mu? Şaş demeyecek, şaş demeyecek. Ne hava kartanca bistek kartanca hacım. Ne yak? Xo bakacağım. Ağam mege şey parango. رقم ایستاده رقم چهار میشه بچه ها رقم ایستاده رقم چهار میره همه تانا بود بوری کو اکی انا کجا شد یک کارتای ما اکی دلر اول فاصله خوشان شه بچه ها خوشان رکن جانی من خوشان دی بریم او مگه شه پاراگاه رقم ایستاده رقم چهار میشه نه زنده باشه شیپارنگو زنده و سلامت سربلند باشه بریم اکای ادمار انا بریم اکای اسپیزانزا نتوز مارشتاش بریم اکای ادمار 4100 باشه 4500 دیگه لابا سلام علیکم کدام لابیک شکری حواس فیصد بکن حجم ندیدم کارتا و کارتا نرفتم چون تینجا حجم جواب نسا حجم خب باز ببینم خب باشه اکای ابراهیم جون جوش در حجم 1000 روی کنه اگه وقتی اکای ابراهیم میدونیم اینجا ببینیم اکای ابراهیم 1000 روی کنه شه بچه 200 600 دیگه اونا 200 دفعه 200 دفعه اکای رمضان 1700 دیگه اونا اکای دولت جون 6000 دیگه اونا حوز بریم تو چی نمیسه در واتساپ بده دارش 1 2 3 4 5 6 اکای با تلفن 1000 او اونا کجا پنج شرکت کنه خب اکا 5 شرکت کنه کار نیست اکا کار زنده باشه که فلانگو نار تا بیدم خیلی همه اکا پلم اکا گذارونو ما بوزه دوام کن با 1000 بوم بین دوانی مو بوزی را اکا 5000 تا روی کدوم اکایی
Davlatbek 5000 طلای کردم چند باشی انا هزاری او od میمونه شه بچه هزاری او od همین بریم دال شه پلنگو همه تون بود بوری رقم 4 10 رقم 5 10 رقم 6 21 رقم 7 10 رقم 1 20 رقم 2 22 رقم 3 21 شه پلنگو بو رقم 2 او شامگه با 20 زد بریم رقم 3 اون میگه شروع اینا اون میگه یک گلاده او سا کرده کافون کافون سا کنه شه پلنگو کافون سا کرده میره دارچی همه کسا شما شه پلنگو همه کسا شما دین زنده باشه شروع اینا زنده باشه دوستان دوستان رو گم نکنید دوستانی مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکلات شده کسا رو گم نکنید دوست هم برکدر دله بریم او شمگه رقمی درا اکا ilhom bek همین پلاکت که ناو زگین کو دیزاین اینا این سوز ایو پشینه شکا جون این سوز ایو پشینه از مقصد دینانگینا بریم دارشی اکا ارمان 4300 دیگه اونا اکا رسول بابو اکا ابراهیم جون انا 400 دیگه اونا اکا رمضان 2100 دیگه اونا ایلی 2200 دیگه اونا اکا دولت بک 900 دیگه اونا اکا بوترخون 900 دیگه اونا اکا دولت بک پول گذاشت پشینا رقم 3 11 این مخونه شده رقم 4 10 رقم 5 21 گفته نهاگونی شو آخی رقم 6 21 رقم 7 11 همین دور رو میگو بینه کیف کنیده پستا 12 رقم 1 21 اینا بگیریم اینا بگیریم اینا بگیریم اینا بگیریم اینا بگیریم کل برادرم همه 300 روبل برای نمیشه بچه‌ها اومد برات زنده باش اکای دولت جون زنده باشید چه پلنگو براش رقمی انا 5 رقم 6 اکای ایرمان رقم 3 و 4 می جنگ شه پلنگو اکای دولت رقم 5 اکای دولت رقم 7 است بریم اکای بوترخون رقم 1 اکای بوترخون رقم 1 اکای دله رقم درابطمود اکای دله الفاچو رقم درابطمود دو خولیای هاوتای اکای دله دمیت اکای هونجون اکای هونجون خو خود اکاجون ما همین سابشینه çok داره نشان شه بچه‌ها یا خودتون دارید شکنی اکای هونجون چی نه اکاجون گفت نه گفت اکای دله نه یا هو نه بگه داخل میشه اکاجون çok تاغانه باشه اکای دله نه یا هو سفیدش نمیکنم سفیدش نمیکنم امیرا سفیدش نمیکنم نه نه داوشی اکای دله رقم دو را میگی یا نه سفیدش نمیکنم امیرا در سفیدش نمیکنم سفیدش سیپ سیاه بشه با وقت ای کارتا درن میبره او خاک خود بوم میبینیم رقم 2 زن دو نشون دادن دو نشون دادن 5 نشون دادن رقم 6 بریم اکای دولت بک 7 دادم اکای دولت بک اکای تو نگویم بگویم میتونم مجبوری اکای دلیر میگیری رقم میتونه نگرد اکای میتون اکای ارمات 3700 دیگر نمونا بریم انا اکای دولت بک جوشی اکا 600 دیگر نمونا بریم اکای بوترخون 600 دیگر نمونا اکای دلیر نگرد اکای الهام میتون میرم تموم لستای اما اکا دیر میپاله که او خفانه شوام پروست نفر بخواه پیشنه بودم که زمین خفانه شواده خواهی میتون در اکای الهام بک دیگر جامعه دو خواه جانو اکای الهام بک
نیست. اکای هم جون 100 رو دیگه اونا. رقمی ده خود. میره شی پلنگو رقمی 6. دا. رقمی 7. 11. رقمی 1. 22. رقمی 2. او 3 تا تیوق. پیسه دنگرا 12. رقمی 4. ها دا. های کارش ایستشون کم بفویده. اوش چاوکم میرم رقمی 2. رقمی 3. دنگرا پیسه دنگرا با پیش میگه میره شده نه. اما اکای داره مردن گلچی نیست من ندیدم اما خول نویزده نیست سابشنش کدام مدالید که یا خیلی مدالید که سابشنشا بریم او شاکه ایلون بگو شاکه باشه به جنگ شیپلنگو هر کیما رو یاد کرد از اون بخدار بود پوتانی دوستان رو گومه که شیپلنگو بریم تو قخص بدونم او دا تو قخص بدونم بله اکای ایلمت 3500 دیگه دونا اکای ابراهیم جون 100 داشتی 1900 میشه 1700 رو دیگه دو کارت دابوزی اکای رمضان 2100 دیگر اکای دولت جو 500 دیگر اکای بوتل خونجو 500 دیگر هم اصلا بود بورش پلنگو میرم رقمی 3 خدو دا رقمی 4 نمیکنیم بزنه دا رقمی 5 21 رقمی 6 22 رقمی 7 دا رقم 1 گابرز 12 رقم 2 11 شیپلنگو بور رقم کیه بور رقم 6 22 دوغری اوش هم میگه میرم رقم 7 اون میگه شیرای نه اون میگه زنده باشه شیپلنگو رقم 6 اوش هم میگه همه کسا خوش آمده تا توانه دوستان رو گم نکنید بچه‌ها دوستانی مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل آسان کنید و کسان رو گم نکنید نه ای دوست بیا که همدار شویم تا توانیم دوستان رو گم نکنیم اکای ارمات 3300 دیگر نمونه اکای رسول بابو اکای ابراهیم جون 2100 دیگر نمونه اکای رمضان 2000 نمونه اکای دولت بیگ 400 دیگر نمونه اکای با بطرخان 400 رو دیگر نمونه برید دارشی اکر اکماجون خولی نشده شه بچه یکم رقم خولی نشده میسته رقم یکم ادام خطی شه بچه میسته رقم 7 او 31 رقم 1 11 رقم 2 20 رقم 3 شما در خجانوی ما 11 همه کسا شما رقم 4 10 رقم 5 21 رقم 6 رقم 6 دا شیپلنگو بو رقمی 7 خوش شاگه میرم رقمی 8 ای نه تونو شیروی نه تونو ای زنده باشه شیپلنگو زنده باشه ای گل داو تا کده کفون کفون ساعت کنه شیپلنگو همه کسا شما ده شیروی نه همه کسا شما ده دوست آن باشد گیر دست دوست یک عروض برخود گیرد دیگری بر دوست 7 رقم 1 میره شیروی نه یک اخوانه است چیزی دیگه رقم میزنم یک برای کلام زده یک برای کلام زد همین زد برای کلام گمشید همین زد 10800 اکای ارمات 3100 دیگر نمونه اکای ابراهیم 2100 دیگر نمونه اکای رمضان 1900 میمونه اکای دولت بیگ 900 دیگر نمونه اکای بوترخان 300 رو دیگر نمونه میرین دارش رقم 1 رقم 1 خیر بچه ها 10 رقم 2 11 رقم 3 22 رقم 4 10 رقم 5 32 او رقم 6 31 رقم 7 20 شیپلنگو بو رقم 5 او شماگه میرم رقم 6 ای نه کمی شیروی نه زنده و سلامت باشه شیپلنگو زنده و سلامت سربلند آباد باشه شیروی نه
بریم دارچی کلانگو بریم دارچی مگافون قصه بعد که میگیم رقم 5000 رقم شخص بریم رقم ابراهیم و شما میگه شیخ پالانگو و شما میگیم ها بریم رقم 6 زنده و سربلند و سلامت خانه آباد باشید گفت که اون وقت هست که دوم متر داره تو میگه خدای ازن بگه یکی شوش نفهمه اکا ایرما 2900 دیگر نمونه اکا ابراهیم 1900 2300 دیگر نمونه اکا رمضان 1800 دیگر نمونه اکا دولت بیگ 800 دیگر نمونه اکا بوتورخون 100 روبل دیگر نمونه بریم رقم 6 همه کشون شیوانگو او سی بعد نیست رقم 7 او سی یک میون شکست رقم 1 10 رقم 2 23 22 رقم 3 21 رقم 4 30 رقم 5 خاکی خنه شیخ پالانگو بو رقم 7 رقم 31 کرد بریم داشت دو تا 30 اومده ورای اجازه کرد رقم 3 رقم 7 زنده باشه شیخ پالانگو زنده باشه گلا داو تا کنه که تا کنه بریم داشت همه کساف شما شروع نه همه کساف شما دیم رقم 7 رقم 1 بریم شیخ پالانگو او میگین شروع نه او میگین گل در بوله تریزا کس کارت منو که خوش بجاش بده اکه ایرما 2700 دیگر نمونه اکه ابراهیم 2100 دیگر نمونه اکه رمضان 1700 دیگر نمونه اکه دولت به کارت 1300 دیگر نمونه اکه با بوتورخون 100 روبل دیگر نمونه اکه بوتورخون یک مونه داده ای رقم 1 11 اکه ابراهیم جون 2300 داشتی 2100 دیگر نمونه رقم 2 2100 11 رقم 3 20 رقم 4 20 رقم 5 12 رقم 6 10 رقم 7 20 10 همه گیریم 12 همه گیریم 20 همه مونیم 20 همه مونیم 11 همه گیریم 200 روبل برای شیخ پالانگو بریم جنگ گیم برای 200 روبل داشته بچو اکو وارش در رقمی 3 4 7 3 نشون ده 4 بریم اکه ایلهام بی رقم 5 6 اکه بوتورخون رقم اکه بوتورخون جان اکه تا بکنه اکه بوتورخون رقم 1 5 6 2 اکه رمضان درا نگه اکه بوتور ایلهام بی میتونه رقم درا کد چی میگه اکه رمضان نمیگیری اکه رمضان داد 200 روبل اون دوریشه باشه چون نگه خدا اکه ایلهام میتونه او میگن شیخ پالانگو گلا داو تا کنه کپون است تا کنه زنده باشه شریف هم زنده باشه دو نمره فکر اکمال جون دو نمره شده بچه ها اکه اکمال جون آیت پس همین وارا شد کو اکه اکمال جون وارا شد یکم رقم نگو بگو وارا نیست او جه تو زنی کنگی همین خولیش ها کدوم یکم نفس ده هم تیزه همین نسی وارا اکه جون خولیشی داخل بسوشه بچه ها آدمای درست داشته باشن با اون نمیشه آدم بیرون میشه بچه ها شی بچو اکه رمضان خودش رقمش گرفته میره دارچی اکه رمضان خودش گرفته شده نه اکه رمضان خودش گرفته گفته ده هیچ کنه بتون تمام اکه رمضان رقمی 2 میره اکه ایرما 2700 2500 دیگه ای اکه ایرما رقمی خود هم وزد 2700 دور اکه جون رقم دا وجود ای اکه ابراهیم 2100 دوری دو رقم تامینش بکنیم 1700 دیگه نمونه اکه بوتورخون 200 پاس رقم 100 روبل دیگه نمونه
акай рамазон рақами 2 куҷо шуда ка 1700 1500 дигар нумуна ҳаматуна бурд борӣ мерем шепалангои рақами 4 рақами 4 10 рақами 5 21 рақами 6 20 рақами 7 23 рақами 1 20 рақами 2 11 рақами 3 21 шепаланго бу рақами 7 оша мега ба 23 зад мерем рақами 1 нархони шепаланго ҳама қисақ шумо шеруи нар ҳама қисақ шумо дем гиладаҳо та карем ка фотохона са карем мерем далши то тавонем дӯстони боше шепаланго мо бо шумо рӯҳан ҷисман ҳама тарафа мефахрем зинда бошем канала бозингарои канали ман наран нар шерпаланга шерпаланг анаҳа вали химери ҳалтаканатои дастед акай давлатбекҷон ошу шава 1200 рубл зеи шавака мерем далши ҳафт рақами як берем зинда бошед шеруи нар зинда бошед шерпаланго ҳоҷибово гап тамом мерем акай эрмат гап тамом 2700 2500 дигар мемона акай иброҳимҷон 1500 дигар мемона акай расулу ана акай рамазон 1400 дигар мемона акай давлатбек 1200 ана 1300 дошти 2400 дигар мемона акай ботурхон оомешем мерем рақами 1 ау 11 рақами 2 20 рақами 3 10 рақами 4 20 акай акмал даҳмиҷаи акай ботурхонҷон хушомад шебача рақами 5 11 рақами 6 22 рақами 7 11 21 бу бура хоб акай акмал рақами 1 мегири шебача рақами 6 рақами 7 мерем аун мегин шеруи на аун мегин хоб акай акмалҷон ракета мекунем акай бародараҷон салом алейкум акаҷон хушомад шер наред бинум акаҷон ба оша бинависм мерем ҳози акай акмалҷон ҳози рақами 1 гашта шебача бозидаи барем ин ҳози рақами 1 гашта мерем далши шерпаланго на рақами 15 ё рақами 6 акай илҳонҷон рақами 5 ё рақами 6 шебача акай илҳонҷон рақами 5 ё рақами 6 22 15 6 блин фромӯш кардам вақтидо неста интернета худо мебинем эшитакен тамошо мекунем як минутако кубинем рақами 15 рақами 6 зад шаш зад рақами 7 мерем шепаланго дидем эфирам кафокани успел чикардан шебачон худам азор аҳмад хай бу одамои нависаек неста акай эрмат акай соҳиби хизмат чи мерем акай акмал ракета мекунем шебача акай акмал ракета мекунем ана збедуема 600 фарн акаҷон рақами 6 зад мерем акай эрмат 2300 дигар мемона акай иброҳим 1500 дори 1900 дигар мемона акай рамазон 1300 дигар мемона акай ботурхонҷон хушомад шебача акай давлатбек ана акай давлатбек 2300 дигар мемона акай ботурхон шебача хушомад акаҷон акай акмала акай дилшоҷон хушомад шебача акаҷон акаҳо да ош карданд шебача акай тоҷикистон озме акай акмал мешиносум бидиам акай акмал да акай акмал рақами 1 и акай тоҷикистон бозӣ мекунад акай мешиносум акай 600 пурдама 500 рубл дигар мемона очи ата мехони шебачо якум одам акай бародар акай дилшоҷон дуюм одам менависад акай дилишод
اکاجون میسین هیچ جونا میریم خلومش هم بجنگیم شه بچه‌ها به خلومش هم بجنگیم میریم رقمی 7 رقمی 7 20 رقم 1 اکه اکمال رقم 1 20 رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 12 اکه اکمال افشان شه بچه‌ها رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 31 رقمی 6 رقمی 6 31 اون شو بود پریکین با 31 بالاش دی میره شه پالانگو رقمی 6 اکوی برادرو مرحمت برا دم جنگیم وارا شه بچه‌ها وارا اکوی ما بالاش رقمی 5 رقمی 6 اکه اکمال رقمی 1 اکه دولادی رقمی 7 اکه الهام رقمی 2 اکه علمات رقمی 3 و رقمی 4 همتون بود بوری بچه‌ها 1800 کدوم بدن او شوا او میگه شیرو نه اکه الهام جون گیرتون رقمی 2 داخل تا جون میریم دارشی نه تو بینم همه کتاب شما شیرو نه همه کتاب شما دی گلاد او تا کردین کفون است تا شیرو نه تو تاونه دوستان رو گم نکنه دوستان مهربان رو گم نکنه در جهان به دوست بودن مشکل است رقم 6 میرین شیرو نه دارشی او میگه شیطانگو او میگیم ای زنده و شیرو نه زنده باشین هر جا که سفر داری قربان سرت گردم اکه اکمال جان شیپران 200 روزگار اونا اکه دولت بیگ که جوش 2300 اونا جان اکه الهام بیگ رقم 2 1600 گرد اونا که 1900 داشتی رقم 3 و چو اکه ارماد 1700 گرد اونا به دارچی اکه اسپاکی جان خوشان شیپران جان نیست شیپران جان جای خولی نیست دا او چلبنه بی سمود میره شیپران رقم 6 وارش گفت رقم 6 کدوم از او شما 1800 رو بود رقم 6 11 ندود رقم 7 او ترینکا کا رقم 1 22 رقم 2 11 رقم 3 20 بود 10 بود 11 رقم 5 هم بفویده یا تا نمیرسی دایش هم یا تا نمیرسی دوشم بو رقم 7 او خوش آمگه شیپالانگو برن دارشی این نه تو میلیون زنده و سلامه باشه شیره نه اوه اکه از پاکیجان دا او شبرس میشه بچه باید اکه دلیشات خیتی خب اکه دلیشات جون برسه رقم خودش هم بهتون بجنگی شیپالان جون رقم خودشون بجنگی او شاشره نه او شواب 7 رقم یک میرین زنده باشه شیره نه زنده باشین ویلا دا او سار کردیم کفون ها سار کردیم شیره نه دالشی اکه ارما 1500 دیگر نمونه کجون اکه الهام 1400 دیگر 1600 داشتی اکه رسول بابو 1200 دیگر نمونه اکه رمضان 1200 اکه دولت بیگ 3700 دیگر نمونه اکه اکمال 100 روبل دیگر نمونه بونا می نویسی نه بعد اما اکه دلیشود خیلی کجون این اکه اسپاکی بعد اکه دلیشود بریم رقمی 1 20 رقمی 2 22 اکه اسپاکی چیزی نوازدگی منصوضا یا پشنش سوز بود رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 خاکی کنه ای وارا میگم اینجا تو برون داده کو رقمی 7 21 بو رقمی 2 او شواکر میگم رقمی 3
سه правильно بریم گفتم نه آوارش دیدم که تو دیگه نگید من صد صبح کنم акаи ана акаи илҳонбекҷон акаи илҳонбекҷон акаи илҳонбекҷон куҷо шудӣ акаи илҳонбекҷон 1900 дошт акаҷон 1900 давара картаи дира дуровардим акаҷон давара картаи дира дуровардим 1600 мондаги буд акаҷон правильно баъд дивара бо карта бурдим буд акаҷон 1400 мондаги буд чӣ шай ҳисоб акаи илҳонбекҷон баланд ҳисоб кардам ки масалан ягон ҷош хато шид як случайно бигем ман во бурема бихабу во холишидгӣ акаи илҳонбекҷон 1500 дошти 1500 дошт карта задаги буд 1900 шуд фаҳмидӣ акаҷон 1500 ин акаҷон нависагим нигоҳ озак нишон додам акаҷон ина 1500 буд акаҷон 1500 ҳофтес акаҷон ина 1500 бихонум 1500 зади 1900 шардум баъд дивара ина вара ки дромади 1600 шуд акаҷон баъд 1600 вара надади ку 1400 шуд бача ина ау мегем мен шерона ау мегем акай нишоҷон рақам холаш накай бача акай мардум парту ау акай мардум парту шер бача о акай рақам холиш шод одама бедна мес акай мардум рақам чанд зана рақами дуда рақам семер бери акай эрмад 1300 дигар мемона 1500 буд акай иброҳимҷон 1900 дошти пеш айвара сада буди 1900 шаги буди давара рақам дорам 1600 назад баъд дуровардем рақами дуда 1400 ин акай мемона 1200 дигар шер бача карта буда буз медурум акай рамазон 1100 дигар мемона акай рамазонҷон карта зад 1700 дигар мемона 1200 дошти шер бача акай давлатбек 3700 дошти шер пана мемона 3600 дигар акай акмалҷон о мешин акаҷон рақата мекунем мугид барои дамлешид рақами 3 ау се та писари данғара рақами 4 ау се та да рақами 5 се туз мемадум 22 рақами 6 31 рақами 7 20 рақами 1 20 рақами 2 хоки хунед бу рақами 3 оша мегем мемай рақами 4 ау мегем ба се писе данғара зад тамом акай акмалҷон ракета мекунем шербача акай акмалҷон пахто боша шерфалан ракета мекунем ҳама қиса хушон шерӯдар ҳама қиса хуш омадем зинда боше шерӯдар зинда бошем сеза мерем акай рақами 4 мерем рақами 4 то тавонем дӯстонро гума кунем дӯстони меҳрубонро гума кунем анаҳа акай эрмад 1100 дигар мемона акай эрмаҷон 1800 дигар 1700 дигар мемона 1700 дигар карта зад рақами 3 хелд буд акай иброҳимҷон 1200 оо акай рамазон 1600 дигар мемона акай давлатбекҷон 3500 дигар акай акмалҷон о акай файздин буруев хушомад акаҷони ман наред бинум акай файзҷон ҳозир рақами холи шербача надорум акадар акаҷонум садқа чиқали ширем да очият бинависем акаҷони ман акай акмалаш дад мекунем акай акмал 600 дигар 500 дигаш мемона тоҷикистон акай файзҷон бинависем баъди ду одам хити акаҷон агар ҳо бугӯй рақами 4 10 навис гап нест рақами 5 20 баъд акай аспаки хити акаҷон рақами 6 22 рақами 7 20 рақами 1 акаи акмал 20 рақами 2 12 рақами 3 22
22 22 ایران بگیریم شیپالانگو سه برا صاحبای رقمو برا میدرویم شیپالانگو صاحبای رقمو رقم 5 اکیل همه درو واردن شیپالانگو براش رقمی 6 رقمی انا 3 6 نشون دو هفت میریم اکیل ما رقمی 4 اکیل همه رقمی 5 میریم اکیل همه رقمی 2 اکیل دولت بی رقمی 7 اکیل اکمال رقمی 1 میره شیپالانگو همه دروما دیگ 1800 روبل اوش شوا همه کسا خوش اومده شروع نار همه کسا خوش اومده او زنده باشه شیپالانگو زنده باشه گلا دعا تا کردیم کفون از ساعت کردیم میریم داشی کدوم میزنه 1800 روبل اوش شوا همه کسا خوش اومده شروع نار همه کسا خوش اومده این نار تو میشروع نار رقمی 6 نشون داره رقمی 7 میره شیپالانگو گلا دعا تا کردیم کشیدن سر میکنیم در اکجانم صدقه شیپالانگو ما با شما روحان جسمان میفهمیم اکی ارمان رقمی 4700 داشته 1300 1400 دیگر میمونه اکی الهام بیگ 1002 رقمی 400 دیگر میمونه در رقم درو اکجان اکی دولت بیگ رقمی 7 3200 دیگر میمونه 3500 داشتی رقم 1 اکی اکمال 500 داشتی 200 روبل دیگر میمونه همه تون بور بوری همه تون خدا بارک کنین همه تون خدا بارک بله رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 20 یک خول دیگه نمیرسیده رقمی 6 بلاد 10 دیگه بدار 10 دیگه بدار 21 ما گفتم 3 10 میبرم نه رقمی 7 22 اوش هم میگم میرم رقمی 1 او شیپالانگو شوا اکی همه که اکی دالبه که اوش هم میگم او نه کنون یا باید نسانش کمی اکی اصلا که بدونم تو جنگا رقمی 7 رقمی 1 بینیم بو بریم اکی ارماجون 1400 داشتی 1200 میمونه اکی ابراهیم 200 دیگر 400 داشتی اکی رمضان 1500 دیگر میمونه اکی دولت بیگ جو 3200 داشتی 3200 پلوس 1800 5000 میشه میمونه 5 4900 دیگر اکی اکمالجون 100 روبل دیگر میشه بچه میرین دالشی همه تون بورد بوی رقمی 1 10 او رقمی 2 20 او رقمی 3 22 او رقمی 4 10 او رقمی 5 10 او رقمی 6 21 رقمی 7 22 عدد 22 22 22 یا میگیریم شیپالانگو 300 برا میریم شیپالانگو براش رقمی انا 4 رقمی 3 رقمی 6 رقمی 7 اکی ایرمان رقمی 4 میریم اکی یک پاس کرد اکی اسپاکی رقمی کمی گیری اکی اسپاکی شیپالانگو برا درو کجوشین اکی اسپاکی رقمی 1
اکا ابراهیم کجا چکه ابراهیم لا چکه ابراهیم کجا شدی او اکا ابراهیم اکا فایزدین برویف همینجا اکا فایزدین برویف اکا دلشود اکا فایزدین برویف همینجا این یه بچه کجا شدین اکا ابراهیم کنم بنویسم کجا شدین اکا شیپاناگو شیپاناگو بشینجا پش مردم کجا شدین شیپاناگو 2 6 5 صاحبو 2 اکا رمضان خدرا نمیدونه پالو بی یکم برای دوباره من شدیم دیگه همین روز نیستم کو صاحبو رقمو نیستم 2 6 5 خطای پس نمیگم خواهیم بریم اگر در همین سه کس میکشیم در همین 4 کس کدام بزنم اوشتون شما بریم شو کنیم 2 6 5 خوری موشه پرنگو سه نشون دو از 4 بریم اکا الهام بیگ همینجا اکا الهام بیگ من اکا زمزن اکا دعولا بیگ رقم درا بتمود رقم درا دا اکا دعولا بیگ رقم درا میتون اکا دعولا بیگ رقم درا بتمود 6 5 خوری موندم کنم اکا شو همین هاش حتی بیا کام اکا الهام بیگ اکا دو افیر ده هستی براش من گفتم برای من گفتم نیستی چون افیر قفونا کارو 400 دیگه رکت کردم دو رقم تمام درونو 400 رکت کردم 200 رو دو رکت خوب کردم بریم او میگه بیگ 800 رو بشه بچه‌ها بیگ 800 رو برد زنده باشه شروع زنده باشین خاطاوانه دوستان رو گم نکنید شیپاناگو دوستانی مهربان رو نکنید در جهان بریم رقمی 3 نشون رقمی 4 میشه بچه‌ها کس بزن او شما 1000 انا 800 رو بود اکای اسپاکی جون یا عدی میده که تا چه میشه هم کسا بریم tamam arkadaşlar hocam güzel oldu şu bazı çömel gel. Merhaba ما درود بدرو میبینن که گذارم. اکای ارما نه ساعت دیگه دمونا. اکای رقم 1 اکای اسپاکی مو. قطل اکای اسپاکی 300 پارت او میشیم. اکای داولاده رقم درو vardı. 4900 4600 geldi ona. Ada اکای انا ابراهیم یا اکای الهام بیگ رقمی 3 رقمی 6 رقمی 5 میمونه 400 گرم پارتیا اکای الهام بیگ yok جوشی اکای الهام بیگ شد falan 4000 میگه میکافون ششه باجو رقمی 4 20 5 10 پاری رقمی 6 ندو 11 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 اکای کی بود دولت بیگ 22 رقمی 3 12 bu رقمی 2 o şavaka میرم رقمی 3 او میگن شیپاناگو او میگن تمام بریم شروع اکا اکمال یک میگم
اکا الهام جان پرتو باشه شبکه جان رکت میکنیم ما بازی دوام میکنیم چرا نه بره دارشی جواب رکت میکنیم اکا الهام جان اکا جان رکتش میکنیم شبکه بعد دوام میتیم اکا جان کمی دومی پرتو شبکه جان در رکت سر کامریم شی پالا انجام میخداسکی میشه شیرین نه طرف ما میخداسکی بریم دارشی همون میگیم میره شیرین همون میگیم اکا ارمات نه 102 اکا جان 700 دیگه دونا اکا ابراهیم جان رکت میکنیم شبکه اکای رمضان 1400 دیگه اونا اکای دولتبek 4600 پلوس 1800 6400 6300 دیگه اونا اکای اکمال او میشیم اکادون تو اکای بریم پارسا ما پولمی اکای میپارتون انا köşe mekanı olur. Ol ne akacağım? یک دماغ میرسیم که خلو میشه از بیایستیم شای بچه ها 6300 دوری 5000 ترایی میکنم اکا اکای دولتبek 5000 ترایی کردم 1300 میمونه بچه ها اکای اکمال او اکای ابراهیم جان شای بچه رکت هم میکنی شویدی نه بله همین یک کلمه کوچیک هم میشه شای پلنگو نشم یعنی سوسنش میکنم رقمی چو 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 21 رقم 1 22 رقم 7 22 رقم 1 21 رقم 2 31 اکر بیرجا او شاشه بچه برین درسی اگر اکر همجون پختون اکر پس میکنیشه بچه را ها با درومت با اصولش میکنیم او میگه میره شیرو نه او میگه گلا دا او تا کلی که فوتوگراف تا کلی به پلنگو میره درس او زنده باشه شیرو نه زنده باشه ها وقتا شما نشه پلنگو ها وقتا شما نه ها وقتا اکمالون اکر میکنیم اکر برادر جون میشه که خالی شد به درومت رقمی 2000 رقم سمری آتش 800 دوم رقم اوشلیم 400 عباره بود 200 دیگه خودتون اوش رقم بریم دالشی اکا ایرمات 700 500 دیگه اونا اکا هوبجو خود دیگه نه خیلی کوچو بشه نمیشه اکا رمضان 1400 شکل کارت 1900 دیگه اونا اکا دولتبek 5000 تومان روی کردیم 1200 دیگه اونا اکا اکمال هفتور اکا میگه پاکت میکنه کجا رفت میبینیمش کجا میبینیمش بریم اولا با کایلام جون اومد اکجون 400 عباره بود اکا اوشلی اوشلی با خود تمام اکجون خوب دای خوب اکا فایز اینجا اگه اون سوخت بافی فایز پارتین فایز اکا فایزی 500 روبل پارس اگه اکجون من نرسید اینجا میسه اکا فایزی دین 500 روبل اکا فایز اینجا هول خولش اکجون ما هول خولش داد از اگه اون رقم خولش اکا فایز دین خولش اکا برادر اکا دلشو اکا اسپاکا اکا انا فایزی اکجون اکا اکمال 200 روبل روی کردی شیوچا میمونه 100 روبل دیگه میره شیپالانگو دار شه رقمی 3 رقمی 3 20 رقمی 4 12
رقم 5 10 رقم 6 21 رقم 7 20 رقم 1 پالانگو 20 رقم 2 22 او شاوا میگه رقم 2 بو میگه رقم 3 او میگه شی پالانگو او میگه گلا دا او تا کنیم کفون ساعت شروع نه کفون ساعت کنیم زیده باشه شی پالانگو گپ تمام حجبو جان کدو تا شی بچو گپ تمام بریم دالشی بریم یا خود دیگه می چی میشد آخه برو او میگیم چیزی شده چه بابا سالش ببینید زنده باشه شروع نار زنده باشه همه کتا خوش اومده شی پالانگو همه کتا خوش اومده اکای ارماد شی پالان 3 و 4 اختا کجوم انا 500 کجوم تا 300 روبل دیگه اکای برونجور اکتا میگه اکای رمضان 1900 2000 انا 400 دیگه اونا اکای دولتبک 1100 دیگه اونا اکای اکمال آقا میشیم بریم رقمی 3 رقمی 3 20 رقمی 4 11 رقم 5 22 رقم 6 20 رقم 7 21 رقم 1 21 رقم 2 10 شی پالانگو بو رقم 5 20 21 او شما میگه میگم رقمی 6 او میگه شروع نه او میگه گلا دا او تا کنه کفون ساعت قدیم میریم دارشی شروع نه میریم دارشی تو توانین دوستان رو گمه کنه دوستان مهربان گمه کنه در جهان بدوست بودن مشکلاتان سر کفان گمه کنه رفتن او اکای برونجان پول داد کارتر زد و رقم 5 کارتر زد 400 مینوس بشه بچه 400 رو مینوس بدی هر روز بینشه بچه کچیگه میشه اولی سوکتول میکنه شه بچه همه 1000 روکایی گوز داره که میمونه 1000 روکایی هم که میمونه شه بچه 1000 روکایی هم که میمونه بریم اکای انا ابرو اکای ارما 100 روبل دیگه اونا اکای برونجا 400 مینوس بدی 600 کارتر داشت گو 600 برام 1000 روکایی هم که میمونه که جون ما اکای رمضان 2300 دیگه اونا اکای دولتبک 1000 او میمونه اکای اکماجو پافتوری من شپالانگو رقمی 6 10 رقمی 7 20 ای بلا رقم 1 21 رقم 1 21 رقم 2 21 رقم 3 10 رقم 4 31 او رقم 5 خود خنوس بو رقم 4 او شامل رقم 5 اکای اکماجو شباشا شما اکاجون پافتور اکاجون نباشید شما داشته بچه در اکاجون تبخیر نه ندهش تو دوول نیشه نه بره دارشید اکای برادر اکم او چی اکای متر اکای برادر مریم اکای برادر اکای تبکشه بچه رقم 14 اکای پامل شه پالانگو بریم دارشید یا تو زاتون گاله کپاس گاب نیست شه پالانگو اکای برادر اکمای مدنجا یک نفسگیم شه بچه با اکای دیلی شد اکای فایزدین گولی اکای برادر اکای تمکنیم میریم اکای علمت رقمی 3 و رقمی 4 اکای علمت پافتوری اکای علمت پافتوری شه بچه بریم دارشی اکای علمت پافتوری اکاجون اکای علمت جون 100 دوی رکت تمکنیم اکاجون رکت تمکنیم 100 دیگر بریم اکای ابراهیم الهام بگو 5 6 اکاجون ما 1000 دوشته 800 دیگر میمونه ها کاته چازا بخشیش اکای ارماجون شه بچه انا 100 دوشته اکاجون 500 روبل دیگر میمونه اکاجون بخشیش زیاد نه بخش اکاجون ما رقم 14 کو بریم اکای رمضان رقم 2 2200 دیگر میمونه بریم دارشید اکای ارماجون بخشیشه بچه اکای دولابه رقمی 7 900 دیگر میمونه بریم دارشید اکای برادر رقم 1 اکای اکم 1 خطو میکنی اکای برادر شه بچه انا 500 و 400 روبل دیگر میمونه
بریم دالچی 1 2 3 4 5 6 7 اکا ارماجون شیپالنگ بخشش اکاجون فهمیدیم وقتی در اکاجون صدقه همین گفتیم برو گفتیم اکا ارماجون بخشش جو کارت خیلی زد انا 100 داشتی انا 500 روبل دیگر اونم میره رقم 5 اکای برادر رقم 1 400 روبل دیگر اونم رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 اکای برادر جون یا بولگا اکاجون بخشش من فراموش کردم که رقم خیلی زد با جوش دیگه تو توغریش کردم میگم دکه چه بشه زنگ بزنید در تومنوی رقم 1 21 رقم 2 11 رقم 3 11 رقم 4 20 شیپالنگو بول رقم 1 او شامل رقم 1 او مگه شیپالنگو تا 22 میلیون پیونو نشکست میرن دالشی شیپالنگو میرن دالشی گلا دا او تا کردن کافون سال تنشری نه از زنده باشه شیپالنگو هم اکثر شما شروع نه هم اکثر شما ده تو اونم دوستان و گوناته دوستانی مهربان گوناته شکاتو در جهان به دوست بودن مشکل است اصلا می‌هازه رقم 1 میره شروع نه از زنده باشه شیپالنگو زنده باشه هم اکثر شما شروع نه اکای ماجوم کارت دو دختر بود سوز 500 داشتن که میشه 300 روبل دیگه اک بور با گفت تو ماکسیم جون اک بور با گفت تو ماکسیم جون من ماکسیم جون اک بور با گفت تو من ماکسیم جون نه اکای اکای اسفاکی وقت اکای داد اومد در اومد برابر گفت که اکای خیلی بعد اکای دلی شدی شما در اومد اکای اسفاکی جون اکای می 5 6 اکای لومبک 600 دیگه نونا اکای رمضان انا 2100 دیگه نونا اکای دولت به کارتا داد 1000 300 انا بلی 1400 دیگه نونا اکای برادر 300 دیگه با گفت ماکسیم جون ماکسیم جون ای بلوک زیر ای بلوک رقم 1 20 اکای اسفاکی جون در اومد برابر وقت گفت که بعد اکای دولت به اکای بعد اکای دلی شد رقم 2 11 نه اینا بعد اکای دلی شد خیلی اکای اسفاکیه با اکای فخرین بروی فکوس خط من میتونی خوندن میتونی نه اینجا اکای برادر بود خط زدن اینجا اکای دلی شد داد اکای اسفاکی خیلی با اکای فایزین بروی فای بله شیپالنگو رقم 3 22 رقم 4 11 رقم 5 12 رقم 6 10 رقم 7 20 شیپالنگو بو رقم 2 اس اوش میگه من رقم 4 ماکسیم جون ای بلوک زد ماکسیم جون ای بلوک زد با اون تو چرا هم پویو میکنه که هم کسا شما شده نه هم کسا شما شیپالنگو او میگه شده نه او میگه ای نار تومینو تا اون دوستان رو گم نکن شیپالنگو دوستانی مهربان رو گم نکن رقم 3 رقم 4 میریم همین 6 5 هنوز برآمد نکرد هنوز برآمدش دم دست فقط اساس شده رقم برادر رقم 6 5 بریم دالچی اکای ارماک کارتا 700 روبل دیگر نمونه اکای ایلهامبک جون 400 دیگر نمونه اکای رمضان 2000 او نمونه اکای دولتبک 1300 دیگر نمونه اکای برادر 200 دیگر نمونه من دالچی شیپالنگو رقم 4 رقم 4 ای او ترینکاشکا بشانه که رقم 5 22 bu mümkün məxsucun aybolu rəqəm 6 23 rəqəm 7 31 nek dövlət sətələrində rəqəm 20 rəqəm 2 20 bu İran'a şu bu talpayo rəqəm 3 da bu rəqəm 4 akay Erməcan o şaşebaça benim rəqəm 5 au megin şepalango au megin gılaza o ta kadın kafon az sağ kadın şepalango
Maksimjon xush omading, Maksimjon. Bering dalshi. Maksimjon ay blogza. Maksimjon همه بیار بگناش که همه یکم ختم نوشته اگر اخیر هم موشی فهمیدی و همه اخیر یکم نوشته بعد اکم نمی تفهمید بگم خیلی مکسیجم می ای بلوگ زدم همه اکای بلوگ زدم همه اکای بلوگ زدم با هم اخیر من خیلی اکای مکسیجم افیرم اکم خیلی خیلی اکم نمی بروی اکای ارمان اکای مود زم اکای جان 1100 دیگه دونا اکای ابراهیم جان 200 دیگه دونا اکای رمضان 1900 دیگه دونا اکای دولتبک 1200 دیگه دونا اکای برادر 100 روبل دیگه دونا میرم رقمی 4 اکای الهام بگم میگم دست وابشه نیست بیا با یه رقم موزیکا کجون رقم 5 20 رقم 6 22 رقم 7 11 رقم 1 مکسیم 11 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 bu رقم 6 o شامل رقم 7 tak تشمار بتین اکا پس هم کنه مکسیم جان تو هم اولی کو هم اکا دل شده که راه بتین هم بولو هم اکا دل شده اکا دل شده گو اکا دل شده راه بتین نباشه دست میکنه کجا اکا فکر جا وارا شد انا برای چندی بود 1800 جا هم رقم درم داد بود چون رقم خونیمون قبل 10800 بود کارو چی 10800 بود انا بچه‌ها جنگ دادن یا اودام رقم یک زد او کوردای اکا ارمان رقم داد اکا 900 دیگه اونا اکا ابراهیم جان رقم زد 600 دیگه 200 داشتی اکا رمضان 1800 دیگه اونا اکا دولتبک 1300 دیگه اونا اکا برادر او میشیم بریم دالشی پنج برنامه مکسیم زدم نمیشود رقمی 7 11 ای بلین همین یک چی وارد فقط در اسم غلطه رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 12 رقم 6 پلنگو 20 چی گپ شد اگه اون 21 نداریم داریم 21 10 20 20 11 20 bu رقم 3 o شامل من رقم 4 اون بگیم اکا الهام به رقم 5 پس بکنه اکا جون بریم دارشید زنده باشه شروع نه زنده باشین گلا دعا تا کردیم مکسیم جان هم اولی برش اومدیم مکسیم جان نشد نه مکسیم جان اومد نکرد مکسیم جان اسپاکه اکا الهام بگی اکا اسپاکه بود دیگه سخت رنگی خود اکا جون مردک بودی دا رقم 3 رقم 4 دا واروی صوت میدوره یا داشت هفتو تمام رکت میکنه اکا جون ما دا واروی صوت میدوره رنگی خود اکا ما جلانکه برای دورا بریم دارشی اکا ارمان رقم زد اکا جون 1300 دیگه اونا اکا ابراهیم انا 400 دیگه اونا اکا رمضان 1700 دیگه اونا اکا دولتبک 1000 او میون اکا برادر اکتا نشریت چی شکل اکا جون اکا الهام بگم مردک بود هنوز ایواره 300 روبل به زور نشدی مردک بود اکا گنده 20 شده برای 300 روبل اوی ما تموم شد بریم بگذاریم با قسم اوی راستای مون بریم اکای برادر اکتا میکنشه بچه ها اکای الهام بگ مردک بود هنوز ایواره به زور نشده برای 300 روبل او 3000 4000 کنش آخه نشما بچه میشه بازی دایی بریم هیچ کنم درویا گر 3000 هم باشه بازی 1800 هیچ کنم درویا
یک خطی نیم اکه اسفکی های اکه دولت بیگ تموم اکه برادر 300 پاوی 200 دیگر نمونه میریم دارشی رقمی 4 11 رقم 5 12 رقم 6 21 رقم 7 20 رقم 1 اکه برادر 10 رقم 2 21 رقم 3 20 سخن شیطان شکند سخن شیطان شکند گردن شیطان شکند سخن دوست من نی 21 21 اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم مرحمت برای 300 روبل موافق سلام اکه برادر آمد ورا شد ورا 300 روبل بریم 3 و 4 5 اینا اون رو میگم برای 900 بکن شه پلنگو ورا شد رقمی 2 رقمی 6 اکه الهام بیگ اکه اسپاکی هم جایی شه پلنگو ورا درون اکه الهام بیگ رقم شد درون رقمی انا 50 انا odamı coşkun ki هفت اکه دولت بیگ رقمی 7 و اکه ما بوشم پیش بودم رقمی 7 اکه اسپاکی رقمی 4 اکه اسپاکی رقمی 4 یک سه خولی موشه پلنگو یک سه خولی موشه میگو که در بریم انا می بریم داز وارا سس میروا انا می بریم دا وارا مو سس میروا خام بری دام سه کسمه کشم شه بچو ایو چند چاور کرد 2 6 2 6 6 نشون داد رقم یک میری 7 میری اکادیونو وارا میگذارون شه پلنگو در اکادیونو صدقه انا پرلیف استرسی شه پلنگو میخواد استرا میخونیم بو میادمی بوزیمون میشه یک پاس گاونز یک پاس اکه اسا کجا اکه تا میکشه بچا اکه اسا کجا اکه تا میکنه یک سه خیمو یک دو سه چهار پنج شش همه تولا بوری اکه ابراهیم جان 100 روبل دیگه دونا اکه دولت بیگ 700 روبل دیگه دونا اکه اسپاکی او میشه وی کادو 200 کادو میزن او شوا تمام هی اکه الهام جان کاشیدیم کارت اکه از پیدا کاشیدن کاشیدگی تیار اکه میکروفون میشه شه بچا میکروفون شه پلنگو رقمی اکه الهام افیل خفاشی رقمی 7 اکه دولت بیگ 20 رقمی 2 خودش اولاش بده که رمضان 20 رقمی 4 اکه اسپاکی هم جایی اکه اسپاکی هم جایی اکه اسپاکی اکه هونجون دیر کلی شه بچه اکه اسپاکی هم جایی رقمی 4 12 رقمی 5 21 رقمی 6 21 21 اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم بو بالا شد انا ها رقم یک سه هیچ که در اومدن نمیتونه شه بچو 7 همه دورین 4 همه دورین تموم میریم رقم 2 سوی بشنه بگیر اکه رمضان بالا 600 روبل بیگ 1200 بشه بچو یک سه یک دو سه خوری ماشی میریم اکه اسپاکی جان اکه تا بکنه رقم 7 چند دلار 7 همه دورین سوم دلار میریم دالشی زنده باشه شده نه همه کسا کسا دارین تا اونین دوست رو گم نکنین شه پلنگو باراش دای اکه رمضان داره اگه این نرد بینم پنج نشون دو شش بریم
یک دو سه چهار پنج شش مبارک بریم 5 6 اکای давлатбек 7 اکای اسپاکی رقمی 4 اکای رمضان رقمی 2 7 اکای давлатбек 100 рубли دیگر دمونه برای 600 اکای اسپاکی اومد او اومشیم اکای رمضان 1700 داری 1100 دیگر دمونه 1 2 3 1 2 3 2400 رو کس میزن او شواشه بچه ها میرم این رقمی 6 اکای اسپاکی همجایی اکای اسپاکی همجایی اکای اسپاکی هایش کن رقمی 6 22 رقمی 7 11 رقمی 2 10 رقمی 4 رقمی 4 22 رقمی 5 11 اینی میخمه بروی میمیش وارش تیشه بچه ها 22 وارش رکجانو آها برا اول اکای هومبیک به هیچ کباف که نمیدونه چون میدونه بین هر تون بکشون اکای رمضان 10100 روبلی میدروی اکای رمضان 10100 روبلی میدروی اکای میرالی جان وارای میدونه 10100 روبلی جای خالی هست 7 2 اوه اکای دولت میگه آنجا بده اکای دولت میگه 100 روبلی دیگر مونده 10100 روبلی میدروی من خیلی خیلی نیستی اوپا اکای فایزین سه محکمه نمیشه درمادا نمیشه سه و یک محکمه یکسی با 4 روزی باشن هوش میکنن اکای اسپاکی نه اکای فایزین رقمی 7 خوله اکای فایزین رقمی 7 رو تا 1100 یک سه محکمه 7 اکای فایزین جان 600 رو دیگه رکت هم میکنیم اکای الهام بیگ رقمی 6 اگه 5 بدو رو گفتی انا رکت هم میکنیم بچه رکت هم میکنیم هایش کن اکای الهام بیگ جان چند سو شده 100 دور اکای 1000 دیگه رکت هم میکنیم بچه بریم دارشی اکای میرالی جان بوزه هم بیشتر جان سکنیم بعد دیوارم پیریف میکنیم بچه پیریف میکنیم انا رقم میخونم اسرا 6 نشان دو رقمی 7 میریم درا درواردان 4 درواردان 5 6 7 2 4 5 6 7 2 4 5 6 1 2 3 4 5 6 کاش مخاجا که رکت میکنه خیلی هم بجون میریم من است وارا کی کار وارا رقمی انا 6 رقمی 4 اکای او اکای فخری جون سلام علیکم خوش آمدید جون اکای الهام بیگ رقم 5 اکای فایزدین رقمی 4 رقم 7 اکای رمضان رقمی 2 اکای فایزدین جون انا 500 و 600 دیگه رکت میکنیم اکای رمضان او اومشی 2400 1200 میشه 1200 ها توغلی اکای فخردین جون اکای انا فایزدین جون 700 دیگه میکنیم سر بگی اکای فخردین جون کاش یک سه محکم بود دروازه شما میشه چه بچا تمام رکت هم میکنیم میکفون شه بچو رکت هم میکنیم اکای الهام جون 1000 رکت هم میکنیم شه بچا جون یک میگم اون کسا میگه رکت ما یک جور رکتش میکنیم شه بچا جون رکت هم میکنیم اکای فخردین جون شما ده اکای فایزدین جون 700 رو رکت هم میکنیم شه بچا اکای الهام جون 1000 1100 توی اکای الهام جون 1100 من شروع نه اکا جون رکت هم میکنیم با میکفون وارد که وارا پولش کلو بعد اکا 1000 100 100 نه سکی خود میکفون شد 1100 اکا جون 1200 میپارتویم اکای الهام جون میپارتویم شه بچا اکای فخردین کار بورا چه شه سر پاس کرد دیگه
خاطر غازای قینش اگر ویگرش 2400 بود جمعی اکا الهام جون انا میشه بیوخه 1100 بود میخوای آوش دین توری اکا سالش بود توری 1400 نه دیگه خیلی میکنه جمعی انا اکا الهام بک اومد 1100 پلوسی اکا رمضان 1100 اکا فایزین بروی فکجو جوشی رقم اکا فایزین بروی 700 دیگه رکت میکشه بچا اکا فخردین جون اکا دلچو داره نباشه اکا اسپاکه بعد اکا فایزین بعد دو آدم خطا کجون میشه پلنگو 4600 بگیرید اکا فایزین پول شما شه پلنگو همتون برد بوری کدو میزنه اکا فایزین جون همینجا اکا فایزین جون اکا جون کفون میکنه میکفون رقمی 6 نشون داد رقمی 7 اکا جون کفون میکنه کفون رقمی 7 خزگو سمینا میره شه پلنگو رقمی 7 رقمی 6 یگو خطیتون یگو سمینا میره شه پجون نرایم میکفونون اکای اسپاکی خایش کن اکای فایزین همینجا اکای فایزین اکای فایزین هوا میکفونون رقمی 7 22 رقمی 2 10 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 20 والا 4800 تقسیمی 2 2300 والا مونای کارتو منها اکا هر دو رقم تا یا برای رقم تا دروخی هیچ یا رقم اکای فخردین همینجا اکای فخردین میریم 7 دو برای کار 7 4 اکا الهام بک هر دوش هم دروری یا شبو بجنگ باس دو خواب چت اوزی کنا ندورم اولی کوبش یک والا شه بلنگو انا همینجا یک تاشا والا شه رقمی انا 7 رقمی 4 رقمی چند تا اکا الهام بک مدروری اکا الهام بک رقمی چند تا مدروری اکا فخردین والا دارم 2300 اکا الهام بک کدوم رقم تا مدروری اکا جون اوزی درو هم درو اخیش کنم درو اکا یا خیلی زمانگی تموم نه درو باید هر چون تقسیم کنم اکا فایزین اکا امازون هم درو بفکرم رقم دیدم ممکن است استوب 6 لابا اکا فایز جون اکا الهام بک اگه درو رقم 6 گوش کنید اینا رقم 6 اکا الهام بک درو واردم درو 7 نشون دو دا ممکن است که بدرو 2 5 دا بدرو 6 درو واردن 2 5 دا ممکن است که لبو کاتو درو اکا فایز جون چی گپ شد اکا جون بله اکا فایز جون ها فایز اکا جون ها فایز اکا فایز دی چور اکا اسپاکیای 6 5 اکا الهام بک بود پرید 2 اکا رمضان بود پرید انا اکا الهام بدرویا اکا الهام بک اکا فایز جون ها فایز ترش کنا پرونده اکا جون ما گفتم که اکا فخردین فایزینه اکا فخردین اکا فخردین بدروی کاش بدرو تمام راکت هم میکنه اکا جون 2300 هیچ کنا درو یا رقم درو ما
بریم. او رقم 4 نکشون شه بچه‌ها. نه تمام. هشت هفت نشون دو رقم 4 میکشون. 4 6 7 4 6 7 4 6 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 اکای دوم بگ 10300 اکای میریم. 4600 بود پلوسی من 6000 بود. میبینم اکا میبینم. کوچیگم میشه که اینجا اومد اکای دوم بگ او اوشدیم 6000 بیگ شه پلنگو همه تا بود بوری رقم 4 رقم 4 اکای اسپاکی 30 6 پرید 20 7 پرید 20 بور رقم 4 اوش اکای مکسیم جونا مونده کارتو مانا او میگه رقم 5 ای اوشوا شه پلنگو پریلیف میکنیم کارتا میکنیم پریلیف میکنیم تو بگا گام زکای تو بگو شان شه بچا او میگه شری نار زنده باش کردم به حدود بزه بعد وقت خود سوختگی بریم اکای افاکی رقم 6 5 خولیا یا رقم شبیه یا رقم شد اکای تایزی میتیم 14 رقم 5 میریم اکای هم بگو شان شه بچا شان شه نه مکسیم جون اوش شانسا مکسیم جون اوش چا بریم دارشی اکای ارمات 1100 میمونا رقمی اکای ابراهیم جون شان اکای جون اکای الهام جون شان شه بچا پریلیف چند میتا پریلیف اکای جون 10 15 میلیون اکای جون 10 15 میلیون بریم دارشی اکای رمضان اوش دگای اکای دولت بیگ او میشه اکای جون کارتا میبرم اکای برادر کارتا میبرم 100 روبل دیگه دونا بریم اکای رمضان پافتوری اکای رمضان اکای الهام خط پاس کرد بریم اکای اسپاکی رقم میگیری بگیریم بمونمود برام اکا جون نگیری در آدم میتون با میرم اکای اسپاکی رقم بگیریم اکای فخری همه اکای اوچرا دار نه اسپاکی 5 تمام میریم اکای اسپاکی رقم 5 میون با پروتا اکای اسپاکی میون راکت میکشه بچا 6000 زاد اکا 5900 گم میمونا یعنی دارشی اکای فایزدین بوریف همینجا اکای فایزدین بوریف پافتور اکای رمضان جون راکت که کمای سوک توکن با برام اکا جون بیا بکفونتون دا اکای فایزدین بوریف همینجا اکا جون نه چور خولی نیست نه باش اکای فایزدین بوریف اکای فخری رقمی 6 همه توش با من اکای ازم باش کنم که اکای بیا چاله بسود سو کاش اکای فایزدین جون چرا بکش اکا جون بگو رقمو بگیرم اکای فایزدین جون رقمو بگیرم اکا رقمی 6 خوله اکای فایزدین بگیرمود هفت اودان دور اکا جون هفت اودان دور اکای فایزدین جون هفت اودان دور 6 خوله 6
پریری فکر کنم مادر. اوکی خاشه بچه اکر فایز ما پریری فکر کنم برای ما جو باجو کایسا که جدات کایسا مگنی odam değil جومیدو داونو وای کردم شش اکر فایز دیجون اکر میشه شما میتونم دکا راکت هم بکنم اکر جونی ما اکر جونو و 15 میلیون پریری فکر کنم داشت 10 میلیون داشت 10 میلیون پریری فکر کنم میام بازی دوام میکنم اکر جون اکر فایز دیجون راکت هم بکنم میام زنگ میزنم میگم بود اکر جون اکر برادر میستم خیر اکر اساکی می راکت هم بکنم جزان زنگ میزنم اکر دولت بیجون زنگ میزنم اکر رمضان زنگ میزنم اکر فایز جون زنگ میزنم اکر علما زنگ میزنم اکر فخر جون اکر او شخصی خدا نگهبان همه تو خدمت که اصلا خون شه بانگو او میگیم اکر اساکی پول تاگه زروندو اکر اسپاکی جون خود 6000 مثلا عبد اکر جون کارتا دبوزی میدوره انا 400 بریگاد نمونه اکر جون 5000 تا 5000 تا کنم ما بلی 5000 تا کنم نه سال دیگه نمونه اکر نه سال دیگه او میگه بریم خدا
همه قصه شما دید او میگن شیر پلنگو او میگن شیرینار او میگن همه قصه شما شیرینار همه قصه شما شیر پلنگو میدرویم شیرینار میدرویم اکه ارماد اکه سه و چور اکه 1100 دو کارت دبوزی اکه فایزیدین رقم 6 اکه رمضان رقم 200 دیگر میمونه اکه دولت بیگ رقم 7 او میریم دالشی اکه برادر رقم 1 100 دیگر دونا میریم دالشی اکه اسپاکی رقم 5 100 دیگر دونا میریم دالشی اکه ارماخ شما اکه برادر شما نشه بچه‌ها اکه میشه اکه دون یک میتونم بچه‌ها را زنگ بدونم شده من نمره همتون میدونم مثلا نه گفتم که تلفنم میگیرم زنگ میزنم کی خودم اومده کی باشه همه کساخ شما نشه پلنگو همه کساخ شما دین اکه تایوتا اکه جون سری پاوروتا اویستا بگردنه که بدرو خوب اکه جون خوب اکه جون میریم اکه اسپاکی همه کساخ شما نشه پلنگو همه کساخ شما دین همه کساخ شما دین شیروی نار اکه شوی جون سلام علیکم خوش آمد اکه جون اکه شوی جون خوش آمدی مکسیم جون سلام علیکم مکسیم جون سلام علیکم بدوی شیخ بدوی بوزه دوام میدین اوکی این سرخونشین اکه ارماد همینجا یا اکه ارماد میریم اکه برادر همینجا این شی پلنگو انا اکه فایزنه زنگ میزنیم اکه خوریات او اکه انگلیسیدونو خوش آمد اکه انگلیسیدونو دیدی زنگ داشتین وقتمون اکه جو رقم خوری نیست بچه ها زنگ کمی اسم بعد پیر نه اکه فیر بزرگ بودیستم سرت تا اکه هم از اونجا همین دو دم میگم بدونش بچه ها دو دم بدونم نه دوران اکه بوری فهم زنگ اکه فایزی جان سلام علیکم اکه جون اکه جان رقم میشه شد دادگاه اکه گفتم با مقصد خفه نشه افیر آمدم سر دادم پیریف کردم چه شما گیری اکه جونی ما یک هیچ هم دوباره در اومدم اکه جون با دیواره بوزه من نبردم اکه جون کو رکت هم اکه فایزی جان من میدونم تو تماشا میکنم بوزه دوام میدی اکه جونی ما خب اکه جون میسم اکه میاد شفاعتی شش صاحب داره شش اکه فایزی نشه بچه‌ها شش اکه فایزی دی نه همه صاحب داره شه پلنگو همشون صاحب دارن بریم یا کد پادلیسان فیلم مردم دا اکه فایزی رکت هم اکه بوزه دوام میدیم اکه دولت بکن زنم اکه دولت دک دولت به سرت 130 سال شوی گیردی سرت
Hamma qasaq shumadi, hamma qasaq shumadi بعد همین کن رقمو خالی میشم میرسین رقم تو میتون رقمو خالی میشه اکا ایرما دمی جاین خدت خطا زنگ نزنم اکا دولتبek جان میدونیم اکا جان ما اومدیم میدونیم شبچه او رقم تعمیرم حوز اوش دیگه اکا جان رقم تعمیر شون اکا مارس خد اکا دولتبکی اکا مارس اکا دولتبکی ناو سرشد او اکا اکا جان زنگ زدم دیگه تلفنم اونا بردار پول بریده گفتا خاین شما پول داشتین کو ماکسیم جان دولت تمام حوز ناو میکشون شبچه حال میکشون حال میکشون اکا دولتبek خود میرم آقا میشی اکای دولتبek زنگ زدم تلفن بارداشت اون نه لطفا انا اکای دولتبek یعنی همین خود میرم آقا میشی همین خود میرم آقای بریم اکای فایزین بروی فکر تا بگیریم زریات بود ها اکای مارس اکای دولتبek همین خود حوز میرم آقاش دیگه کجا خود تا میکشون بریم دانش اما قصه شما اکای فایزین بروی فهمیدی اکای فایزین بروی اکای دولتبek هفته بردن بگیریم هفته بردن بگیریم اکای فایزین بروی کجا شده کجا اکای فایزین بروی 300 رو پارسه 200 رو گشت اونا بریم دالشی همتون برد بوری پیشروی یکی اوشا یکم بابا کجون بابا کجون ها چوکا کن اها اکای دولتجون انا کجون خوب اکا خوب مالدا همینجا شی پلانگو میکفو اکای فایزین بروی همینجا اکای فایزین بروی آخر پیش برمودن رقم 4 باره زدم بود شما چون بریم رقم 5 اکا جونو اوچیات ها برمی خونون دا اوچیات کی بود اکای اسپاکی دروما اکای فخرین اکای مودامای دی مودام اکای انگلیسی دونما اکای انگلیسی برین دالشی همتون بود بوری شی پلانگو رقم 5 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 1 11 رقم 2 10 رقم 3 22 رقم 4 11 22 شی پالانگو 300 روبلی برام به درون به جنگی من اکو برا درو مرحمت برام به جنگیم او شی پالانگو وارش در شیرونه انا وارش در شی پالانگو رقمی ها اکه دولتبek میرین دالشی اکوی برا درو مرحمت وارش در رقمی چند های 5 رقمی 3 اکوی برا درو کجاشن او مردم یک کجاشن مردیمو دو کشای دو اکای رمضان درا دا اکای بهروز میتین میرین اکای بهروز رقمی 2 اکای ارمز رقمی 4 چی شد وارش لکا جون وارش شیپا اکای فایزی جون شش داورا میدروری رقم 1 اکای برادر نمیدرورا اکای انگلیسی دون رقم 1 کبوتمود شش اکای فایزین با فکر میدرورا اکای فایزین وارا نمیدرورا کجون اکای فایزین رقم 6 میرین رقم 1 اکای انگلیسی دون میتون اکای انگلیسی دون رقم 1 میگیری
Акай Файзиҷон худ 100 рубл дига ракета мекунӣ акаҷон 300 рубл кардӣ худ тарафу бара шуд 100 рубл дига ракета мекунӣ мерем акай Англисидон рақам як абутумуд акай Англисидон окей гаврат акай Файзиҷон 5 шода 6 мерем ҳама каса хушон шерӯ на ҳама каса хуш омадем гила да ото акай кафона сакен шепаранго тамом акай Англисидон ма ракета мекунӣ шебака 300 рубл акай Англисидон ма 300 рубл ракета мекунӣ шебача мерем дарс ау мегин шерӯ на ау мегин ҳама каса хушон шебачо ҳама каса хушон зинда бошед шепаранго зинда бошед акай Англисидон ма 300 рубл ракета мекунӣ шебачо каҷо мезанӣ 1800 рубл ош шаваша шебачо мерем акай Беҳрӯз пул дод акай Давлатбек 300 мешавад акаҷон мерем далши акай Эрмад рақами 4 1100 дори 800 рубл дига дон акаҷон мерем далши акай Файзиҷон 100 рубл дига ракета мекунӣ акаҷон мерем далши акай Англисидони ма рақам 1 ракета мекунӣ шебачо акай Англисидон ракета мекунӣ мерем мегӯем ки чанд спарту шепаланго омад 300 омад акаҷон 300 омад акаҷон мемонад то оод мерем بریم بکافونم اکای فایزین همینجا مکافونمشا برای اکاجون رکت اشا بکنی اکای فایزین جان همینجا شیر بچه رقم 6 21 رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 او 5 کل اکای اسپاکی اوش چاوا رقم 6 او میگن شروع نه تمام اکای فایزیجان رکت هم میکنه شروع باشه رکت هم میکنه 100 مینوس اکای فایزیجان 100 مینوسی او اوش اکای اسپاکی او میرن دارشی شپرنگو میرن دارشی زنده و سلامت باشه شروع نه زنده و سلامت باشین تا توانید دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است به خلاص اکای بیروجو خالی جای خالی نیست بچه‌ها جای خالی نیست اکاجون خالی نیست اکاجون ما خالیش نیست اکاجون داو چبرس اکای بیروجو میشه خالی میشه اکای فاخنا اکای انگلیسی با اکای بهروز کرد اکاجون اکای بهروز میریم دالشی اکای ارمات انا 700 روبل دیگه اونا اکای فایزدین رکت هم اکاجون اکای رسول رمضان 100 روبل دیگه اونا اکای دولتبک 400 دیگه میشه اکاجون انا اکای برادر او میشیم اکای اسپاکی 2700 میشه 2600 دیگه بریم دارچی او زنده باشه شیطانگو ها کسا شما اکای فایزدین اجرا میکنه اکای میکنه اکای فایزدین yok جوشی tamam اکای فایزدین yok جوشی شیپاغان
Akay Fahrijon şun hiç ne şakajon yakın uçuya xitakajon. Yakın uçuya xitakajon. Mes Akay Fahrijon yakın uçuya xitişe falan. Akay Fahrijon joshi şey bacha Akay Fahrijon. Okey Google. Merhaba Akay Fahrijon cumlatan şey bacha me gireyim hiç dergum kazanmayı merhaba. Cumlatan Akay Fahrijon etmiş. Sekund دیگه مرکز جان میکنیم چطور بخفاگی شما بخفاگی اگر فرقی از میرسیم میشه بچه با خود جا رقم چکر کی اگر فرضیمو دیر رکت کسا اگر فرضی yok جوش اگر فرضی حالا کی ساعتی نه هست odamı ki maksa بگیرن هست اگر پروسا خفا نشوام میگم نیستن اگر فخردین همجا اگر فخردین او بگی اگر فخردین جون اگر رقم میشه شایخه رکت اگر جون اگر فخردین رکت میکنین اگر فخردی رکت من buradan میگیم minut میشه بچا رقم 6 اگر فخردین بسیار تمام قبل نیست رقم 7 20 رقم 1 11 رقم 2 10 رقم 3 12 رقم 4 11 رقم 5 11 bu رقم 6 اگر فخردی او 6 بچا 20 11 10 12 او شما بریم رقم 7 اگر فخردی بریم بچا اون میگه شیطان رکت فراموش نکنید که فخردی رکت فراموش نکنید بریم İbrahim daha şimdi bir aklın çiğniş mu baktı çiğuda mı? Estağfurullah aklıma ya barışirat insanla kanun bir çiğ hiç. Au megeş. Tövbe tövbe. Kazak şamadı. O adam arkaya farklı pul domalar gel şey başla. Au megeş. Estağfurullah. اکه را 500 دیگر اونا اکه فخری 800 کارتا آزاد نشه 1300 دیگر اونا اکه رمضان او اکه دولت بیگ 500 دیگر میشه اکه جون اکه برادر اکه تا میکنه بچه اکه برادر اکه تا میکنه ای نه او چجون رحمه ما زنگی نیست ما زنگی ما خرید ما زنگی نموش میخواد دستانه میشه مرن دارشی مرن شیپالانگو اکه برادر اکه میکنه اکه میهاف 21 رقم 1 21 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 12 رقم 6 11 21 21 21 دوسالمی برا برین دارشی اکجونو باراش رقم 7 رقم 1 رقم انا 3 باردار ها اومد اکه باردار ساعت گرد اونگه شه باشه رقم دوباره های برین دارشی اکه از فکر رقم 5 اکه فایزیون خیلی اجدار کدوم ناو پلا پارسا کجون رقم تو دادگی رفتگی کجون برین چی شد
Akay Faizdin Jon, raqam ta dodum rapa Akajon, chans pasod zad Akay Fakhriddin, raqami 6, Akajon duyum khod rafte sa Sherbachar bu varash Akajon. بریم رقم 2 و 4 شیپالانگو 2 خولی های Akay Faizdin ده davara بگیرم Akajon. Akay Faizdin ده davara بگیرم 2 و 4 شیپالانگو davara 200 روبلا 2 و 4 4 اگر نگیرند میتون Akajon 2 Akay ما 4 نمیگیره Akay ما سوی بوش نگیره Akay میتون davara گاب نیست Akay Faizdin جو مخدو خیلی اجا که نیامدی بعد نوشا 2 و 4 Akay Faizdin برین دارشی ما ببینم که چانس رو نکته کدوشا کی boş ay kapı hafta. Akay Faizdin çorta parti şebeke خان o اومشه هر رقم aytı. بریم دارشی توقی میشه. yak se davara kapı mesela o şama 1200 روبل. بریم دارشی شیپالانگو. Akay şoyunca yaka da o şabda Akajon. اینا ما باید رقم بدونیم Akajon رقم شمیز کنیم همین خطی رو شما شما همین خطی. مثل همه شیپالانگو کی سون پارتو Akajon میگه کی سون پارتو شروع اینا. میگن کی سون پارتو. حرف شما رو میرین. شیپالانگو میگه کی سون پارتو. Akay şoyunca مثل موزی برای یک گله میشه تو برای درو میشه یک گله برای Akajon بدروی. ها. Akay Ramazan چانس پا دیدی خطی او فهم Akajon توریان. رقم 5 Akay Asbaki 2000 ترکت کردم Akajon. انا 600 منایل Akajon اونتا انا 400 دیگر. Akay Fakhriddin 1300 داشتی Akajon اونتا 1100 دیگر. Akay Faizdin Jon 400 پارتی او میشه شه بچه برای اکثر رقم 1 2 3 4 5 6 7 Akay Ramazan چانس پارت Akajon میره دارشی رقم 1 کس بزن او شانس بردوری رقم 1 10 رقم 2 12 رقم 3 20 رقم 4 11 رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 شیپالانگو bu رقم با 5 اوش چواکا توغری او شامگه میرم رقم 6 1200 اومدگه کردم از اونجا پول اومدگه شه باشه بره دارش آو مگه شیروی نه آو مگه ای نه تو میشه شیپالانگو توتاونه دوستان گم کنید شیپالانگو دوستان مهربان گم کنید در جهان به دوست بودن مشکلات آسان کنید و کسان گم کنید اما سخت شما شیروی نه 5000 رقم 6 میریم Akay Faizdin Jon میرسیم Akajon رقم خوریشان خیلی میتونم که بود وقتا خیلی اجزا کردم دیون خود Akajon Faizdin داشت براش دیدی که بریم او چطور Akay انگلیسیدون Akay بیروت Akay شوهین بریم دارشی Akay ارما 300 روبل دیگر اونا Akay Faizdin Jon رقم خوری نیست Akajon موزی او تا دوباره خوری بودن Akajon Akay Fakhriddin انا 1200 داشتی 1000 او اونا 1100 داشتی Akay Ramazan 1200 پفت 1100 دیگر اونا Akay دولتبک 600 شه بچا Akay انا برادر او میشیم Akay Asbaki 1200 از Akajon 1000 انا 1600 1500 1500 دیگر Akajon بریم دارشی آو مگه شروع نه رقمی ای برلین بیاکم با پتران کشون رقمی 6 10 رقمی 7 آو 23 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 میون شکن 20 bu رقمی 7 او شامگه میرم رقمی 1 آو میگه شیپالانگو всем добро пожаловать братану ҳама китаб шумо шеруй на
هر وقت خوش اومدین بریم دالشی. او زنده باشین شیرین، زنده باشین. هستم. اکه فخری یک اخته شه بچه اکه فخری نمیجایی. حافظه رقم یک میریم. اکه فخری یک کبوتر مود اکه فخری. نباشد اکه انگلیسی دون بعد اکه بیروز اکه شوید اکه فایزدین میشه بچه او. اکه ایرما 100 روبل دیگه اونا. اکه فخردین. اومد اکه دولت بگم ناو کارتا دا او مکجا اکه دوام میشه بچه. اوکی بگیش. اکه فخردین رقم 6 یک اکه کجا در رقم گذاری 800 دیگه اونا. اکه رمضان 1000 او به اونا. اکه دولت بگ 600 مینوس بده کجا کارتا زد او شده 1600 1500 دیگه اونا کجا میریم. اکه برادر راب اکه اسپاکی 1500 1400 دیگه نمونیم. شیپالانگا هم قسم میریم. اکه دولت بگ داور نیشه بچه رقم 1 21 رقم 2 32 رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 رقم 6 30 رقم 7 خاکی خنه بو رقم 2 او شامگه با 32 زد میرم رقم 3 باشی برا زنده باش اکه دولت بگم زنده باش شپر او مگه میره شیرین نه به باشه با هر سایتیکو بریم دالشی همه کسا خوشش پلنگو میدونیم بازی را ما نمیکنیم شیرین همه کن میگردو او مگه شیپلنگو اکه ایرمت پافتوری اکه ایرمت پافتوری اکه ایرمت بریم دالشی اکه ایرمت پافتوری بریم اکه فخردین 600 دیگه اونا اکه انا رمضان رقم مزد اکه 1500 دیگه اونا رقم دیزاده اکه دولت بیگ 1400 دیگه اونا اکه اسفاکی 1300 دیگه اونا بریم دالشی اکه ایرمت بود پافتوری اکه ایرمت پافتور نباشه جز اتومو اصلا رقمت میرم موزیک نه کدام بودم اکه ایرمت 69 خوشم نکنم اکه ایرمت نباشه رقمش میتونیم شیر پلنگو اوچنت بگو همجه اکه انگلیسی دو اکه بیروز اکه شوین همجه اکه ایرمت سلام علیکم جون اکه جون هر رقمات پافتور میکنه اکه جون اکه جون اکه خیلی نمیشه شیر بچه جون ادامه نش نه من میدونم پس اکه خود دقیق ممکن است شیر پلنگ جون ممکن است اوز بپرس اکه جون 100 minut خیلی کنت همه 100 minut چه پرسان اکه جون به سوشو کنیم همین کنت همه میشه اکه جون خب میریم یک کفاره شیر بچه او میگیم رقمی 2000 رقمی 3 میریم اکه اسفاک جو اکه 1300 دیگه شیر بچه رقمی 3 22 خود رفته 1300 دیگه داریم رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 20 بو رقمی 3 او شامگه با 22 زد پراویل برم رقمی 4 کردم نه نمیشوید دیگه یعنی شیرین او میگه شیر پلنگو او میگه همه کتاب شما شیر بچه همه کتاب شما دی تا تمام دوستان رو گم نکنید شیر پلنگو دوستان مهربان رو گم نکنید اکه ماجون اکیم 1000 روی که اکجون کارتا زد شیر بچه رقمی 3 زد اگر 100 نوبلی سوز میکنه تو گویا او میگه میره شیر پلنگو او بریم اکه ایرمت یکینیم 1000 روی که اکجون اکه ایرمت یکینیم 1000 روی کدی
1400 گوی سرخ میکنیم. انا کارت زد 1900 1700 دیگه میمونه کجون. 1800 دیگه کجون. 1800 دیگه اکه ارماد میمونه. میریم دارشی اکه فخردین 400 دیگه میمونه. اکه رمضان 1400 دیگه میمونه. اکه دولت بیگ 1300 دیگه میمونه. اکه اسپاکی 1200 او میمونه. شما چه میریم دارشی رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 شوی پلنگو بول رقم 2 اگر اوش ها میگیم انا میریم رقم 3 او اگر رمضان جو اوش شما شوی بچه اوش بورس اگر رمضان میگیم من جو خدا نگهبون دست کلاتون برو وارگان بولا تقسیم کردن نکنه. خدا نگهبون میریم شروع نه او همه کسا شما شروع نه همه کسا شما دیم پوتاونه دوستان گم نکن شوی پلنگو میریم دارشی رقم 2 رقم 3 شروع نه میریم اکه ارماد 1800 1600 دیگه میمونه. اکه فخردین انا 200 رو دیگه میمونه. اکه رمضان 1900 دیگه میمونه کارت زد. اکه دولت بیگ 1200 دیگه میمونه. اکه اسپاکی 1100 دیگه میمونه کجون. میریم دارشی پلنگو میریم دارشی همه تون دا بود بوری رقم 3 11 رقم 4 10 رقم 5 21 رقم 6 22 رقم 7 22 رقم 1 10 رقم 2 20 اکوی بانادرو مرحمت دارم درویم 6 اکای فخریم اکوی بانادرو مرحمت دارم درویم شی پلنگو بانادرو مرحمت دارم درویم شی پلنگو بالاش رقم 7 رقم 6 نشون داد 7 میل این مردم که جوش مردم همین افیل کور کایس ها بریم اکه فخده رقم 1 گفته سیلکه باخه ادامه رقم بازیگرمون نیست. اکه اسپاکی که جوش اکه اسپاکی رقم 2 3 صاحب رقمو که جوش اکه جونو اکه اسپاکی رقم 5 او اکه امین 2 3 گفتای اکه امین درامت مود اکه امین درامت مود کو سه چو اکه ارماد سه چو پاس بک اکه ارماد پاس کرد اکه امین مت میرویم اکه امین شناختم بدم که اکه راست با جو شما چه بچا بله داشی اکه ارماد همینجا اکه ارماد اکه امین جو تو همیوز کلف ختم بود که حواست دو کمتون رقم 4 مخولی مونده هیچ کلمه میگه رقم 4 هیچ کلمه گیرم میریم تگانی اکه امین واره شه بچا دو سه واره گیستگی روز کو اکه ارماد همینجا اکه ارماد میریم 6 4 7 میریم اکه ارماد نیست اکه ارماد نیست چند پارتم 600 پارت اکه جون اکه همینجا 600 پارت شه بچا 600 1 2 3 میریم اکه فخری رقم 1 انا اکه جون 100 دیگه پارت شه میریم اکه اسپاکی 1100 داره 800 دیگه اون اکه جون دو سه اکه همینجا میپارت شه بچا میپارتیم اکه همینجا رکت هم کشه نه رکت هم کنه بوده دامتی او شه پلنگو
اما سخت اومده یعنی بعد پیری هم بازی هم خاله میشه جیجل میشه خیلی سوال میشه جیجل میشه سوال میشه او ویندا باشه شده نه اکای میراجون شما خیلی رقمی حال نداره داوود چبریت بکجون اکای پولش اومده او میشه این درس همتون دا برد بوری شیپانگو همتون دا برد بوری تمام اکای انگلیسیون بوده سکه برد رفشونین اکای میرالی جون میرسه اکجون بدیم یک آدم دو آدم خطی آدم ها اگر نباشن باشن بدیم سه آدم خطی میرین شیپانگو رقمی هاف نایویش اکجون رقمی هاف اکای رسولوبو همجا اکای رسولوبو اکای رسولوبو همجا اکای امین همجا اکای امین رقمی هاف 12 رقم 1 11 رقم 2 21 رقم 3 20 رقم 5 10 رقم 6 11 شیپالنگو بو رقم 2 اوش تابگی مکنه 11 10 20 بریم رقم 3 او مگیم اکای همین جون تو دواره اخیر دوشه بچه تو دواره اخیر بود در بازی پراسوی رقم داره شه بچه در بازی پراسوی رقم داره انا میرسه شه بچه میرسه خوری شد بتونه کجون او مگه شیپالنگو اوش تابگی اکای امین میرسه همینجا که برام براش دوباره بگه شه بچه میریم میشه وقتی همیو راکت هستونو شیش کلی که دام اخوان راکت هست گاب نیست دواتسا می نیست وقتی راکت هست میکنم یکی نیم هزار بود بیگشه بچه یا رقمو خولی بود برین دارشی دواتسا می نیست شما راکت هست میکنم گاب نیست اکمیو گاب نیست اکه ایرمان 1400 دیگه دونا اکه فخردین جو راکت هم میکنیم اکه رمضان 1800 دیگه دونا اکه دولت بیگ 1200 1100 دیگه دونا اکه امین جون اکه اسفاکی جون 700 روبل دیگه دونا 900 اکه فخردین 900 دونا اکه 100 minus بودی 600 روبل دیگه دونا برین دارشی اون میگم رقمی 3 21 4 10 رقم 5 10 رقم 6 21 رقم 7 11 رقم 1 10 رقم 2 20 21 اینا میگیریم بو بالش داشته بچو بو بالش داشته نه بالا بدونیم دو 300 روبل اکوی بالا درون مرحمت بالا بدونیم اکجونو بالش بالا بدونیم شریدار انا بالش رقمی 3 رقمی 6 اکوی بالا درون مرحمت بالا بدونیم شه بچا بالا بدونیم هیچ کنیسه او مردم اکای دولت بگیر رقمی 7 میری چو مردم خیلی دیگه جوبلیسیان رقم 1 2 4 5 سوی بوش اسپاکی رقم 5 اکای فخری رقم 1 رقم 2 4 اکای رسولوبو همینجا اکای رسولوبو رقم دولت نیست کنم میری شیپالنگو اکای میرالی رقم 4 اکای میرالی رقم 4 دو خولیمون شیپالنگو رقم 2 مون خولیمون دواره 300 روبلا اکای میرالی جون 300 روبلا تو خود دواره اختر جون 300 روبلا رقم میکنی میرین دارش شروع نار میرین دارش او زنده باشه شیپالنگو هم اکثر شما رقم میرالی جون شادی 300 روبلا رقم 2 دواره 900 روبلا خولیمون میشه بچو دواره 300 روبلا تویست شیپالنگو دواره 300 روبلا رقم 2 مون خولیمون است بریم دارشی زنده و شما بشون بسخن شیپالنگو این نکنم اکن بیروز رقم 10 اشتر شه بچه رکت هم میکنیم 3 نشون دار رقم 4 بریم اکن بیروز جون توق دواره اختر شه بچه توق دواره دوازی پراسه جنگیده سیان شه بچه جنگیده سیان بریم دارشی اکن دولت بیگ رقمی 7 اکا جون 1100 دوشی شه بچه اون تا 800 روبل دیگر
Акай Аспакӣ 706 ана 400 рубли дигар. Акай Фахриддин 606 300 рубли дигар. Акай Миралӣ 307 акай Беҳрӯз 300 акай Миралӣ ОО акай Беҳрӯз аками 2 ОО. Ҳаматон бурд борӣ гузаштак бачаҳо гузаштак. Худоя шукр. Акай ана Беҳрӯз амҷа акай Беҳрӯз мекафонем рақами 3 рақами 4 кафон. Акай Беҳрӯз амҷаи кафон рақами 4 21 рақами 5 10 пари рақами 6 22 рақами 7 20 рақами 1 10 рақами 2 21 рақами 3 22 22 22 карта места бигин як карта места бигин чиқар кам нафҳамам яке давра бевақт дафтам о чиқар бигим рақам дига дафтам берем вараш дай 900 рубли шепалангу вараш дай 900 рубли чо бигим мегам фаҳмидум бере шепалангу вараш рақами ана як рақами рақами 4 рақами 6 6 нишону эсей 3 و 6 акай Давлатбек рақами 7 акай Беҳрӯз рақами 2 7 2 як пас кард акай Аспакӣ пас кард акай Аспакӣ барои 900 шебача пас боша мегем пас шепалангу барои 900 рақами 1 4 5 соҳибош як пас кард шепалангу 2 4 вақт пас кард акай Аспакӣ пас кард шебача ай мегем акай Давлатбекҷон сад дигар якта мекунӣ акай Беҳрӯз пул домад акаҷон мерем акай Аспакӣ давара намедоед барои 900 шебача акай Аспакӣ мерем далши чанд нишонду 6 нишонду 7 мерем 5 пас 2 одам дорад тамом шебача 3200 дигир 2 одам дошта 3200 дигир шебачо кас мезана ош шавад هفت دو دوان یک چهار پنج خوله باشه بچه ها دواره 900 روبل رقم یک چهار پنج خوله شروع نه دواره 900 روبل یک چهار پنج خوله باشه بچه ها دواره 900 روبل رقم یک چهار پنج خوله هیچ کنه استای میرم اگنی هفت دو اکای بهروز 3 دواره بود 6 یک دو سه چهار پنج شش هفت هشت نه میره شروع نه اکای Davlatbek همجا اکاجون اکای بهروز پول دوما آوشتیم اکای Davlatbek همجا میکفونشه بچه ها اکای Davlatbek همجایی اکای Davlatbek همجا شه بچه ها بریم رقمی 7 خاطی خنه دا رقمی 2 اکای بهروز 11 رقمی 3 خیلی زوارم بود دا رقمی 6 22 بو رقمی 6 او شامل شپلنگو موندای کارتون منه او اکای فقری او شما شباشه 3200 روبل اکای Davlatbek جون پاختوی شپلنگ میرن دالچه زنده باشه چرا زنده باشین همون میگیم او شاباله اکای میز نفهمیدم خیلی خطیات با چیز Davlatbek میدرو یادم با این میدرو نفهمیدم تنجون یک صاحب داد بازی پراسو اکای مرد یک صاحب داد بازی پراسو شه بچا یک صاحب داد کجا ما یک صاحب داد شه فلانجون میرن دالشی اکای ارماق
1200 دیگر نمونه. اکه فخردین 302 3200 زدی 3500 بشه. 3100 دیگر 3300 دیگر نمونه. اکه روازو 1700 دیگر نمونه. اکه دولت بگ رکتا اکه اسفکی شه بچه 300 دیگر نمونه 400 داشتیم. یعنی داشی. 20 دیگر. اکه دولت بگ رکتا میشه بچه اکه دولت بگ. نه شروع نه. هم کساخ شون شه بچه هم کساخ شما دیگه داو تا کنیم کفون سا کردیم. رفتم میگم اکه دولت بگ رکتا کدام میگه بودانش میگه رقمی 7 20 رقم 1 10 رقم 2 11 رقم 3 20 رقم 4 22 رقم 5 21 رقم 6 11 شپالگو بو رقم 4 او شامگه فهمید اکه دولت بگ فهمید. او میگه شپالنگو او میگه هم کساخ شون شه بچه هم کساخ شما دین اکه دولت بگ جون دوارم نیست بدی با خود طرف نیست دیساش دیگه که جون انا 600 پارت تا او خود تمام 300 دیگه نمونه شه بچه بریم دارش او زنده باشی شیرین زنده باشین بریم دارشی رقمی چند زا بریم هیچ ندیم 22 کدام خوش کدام رقم زا رقم 14 15 بفیر کفو بین ایتا واتساپ رقم 14 رقم 5 بریم هم کساخ شما شیپالنگو حجیبو جان کلوز گپ تموم ما پول بچه ها پارتمون بریم او فهم خیلی حالا جو مرسی دیگه آدم ده بریم شروع نه یک دیزان زدم او میگه بریم اکه ارماد هزار دیگر نمونه شه بچه انا چوی دارم شنوی سای الو بابا که بطور خونجون نارد بینم شما در چه که جون شیگی در جون شیگی خیلی خوب جون اکه ارماد هزار دوش کارتا زده که جون 1600 اونا چه که جون 1500 که جون اکه فخردین قبل است که جون قبل است همین من اسم که جون بله چه دیگه درست خب نه دو تو زمان از بوست سلامت بشه که جون قبل چی قبل است خب ماشین نگاه که جون بریم اکه فخردین جون 3300 داشت که جون مثلا 3100 دیگر اکه کی نشه اوفیس انا اکه رمضان 1600 دیگر نمونه اکه دولت بگ شانا اکه جون او خود میروز بود دوباره دو یا خود دیگه بریم 200 میشه اکه جون خود تمام 300 600 300 دیگر نمونه اکه اسم اکه جون 200 دیگر نمونه من شفرانگو اکه بوده اونکی خیلی مان کردیم رقم 5 20 همه کسا شما در رقم 6 11 اکه مرز شما شه بچه رقم 7 22 رقم 1 10 رقم 2 او فاکی کنه رقم 3 10
رقم 4 21 شیپالانگو بو رقم می‌هاف او شانگا که با 22 بریم رقم 1 ای نه تو شیپالانگو بلا دا او تا کردیم کفون ساکن شروع نه کفون ساکن کاش پاس tamam که فرق جون 3100 şey başa NFC raket al bekleyin NFC raket aşağı bekleyin Gavlo takip fark جون Gavlo raket al bekleyin Akay Mirali Hamza Akay Mirali Akay Angliston Akay Behruz Hamzain rakam hafıza rakam yakmeli Gavlo takip fark جون من اسمی فسی 3100 Akay Fakhreddin 3100 Akay جون gap tamam benim Akay Irmat Akay Irmat 1400 میمونه Akay Fakhreddin 3100 Akay جون برو واردم Akay جون Akay Rasubabo 1500 دیگه Akay Ramazon Akay Davlatbek 700 دیگه 300 داشتی Akay Asfaki 100 دیگه اونا 100 داشتی شیپالانگو رقمی Akay انگلیسیدون همینجا Akay انگلیسیدون Akay بهروز Akay شوین Akay میرالی شیپالانگو یگان تادنستن کو بریم دارش او مردم شیپالانگو رقم 1 6 خولیا رقم 1 6 خولیا شروع نه رقم 1 6 خولیا او یک سیرکه راکت نک پادلی سنک نمیخونه میشه شیپالانگو رقم 1 6 خولیا Akay Ramazon اکتا یک کمادا بگی میمونه تا که 1400 دیگر شاش Akay مارس نمیگی رقم نگیری خیلی کمشش رقم میگیره میشه بچه ها تودان شدن رقم 1 Akay 21 Akay Ramazon رقم 2 شاش هم میگیری شاش هم میگیریم بود 1300 دیگر دونه که میریم رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 21 تا میگیریم شیپالانگو بالا شد 300 روبل اکوی اصلی کنه پارتی نمیشه بچه باید دست شده باید پری بودیم اصلی شد میره شیپالانگو اگر تو پری فتشه بود بالا شد شیپالانگو انا رقم 1 رقمی انا چانده 3 اکوی ورادرو مرحمت ورم دوره شیپالانگو اکوی ورادرو مرحمت ورم دوره اکوی ورادرو مرحمت ورم دوره هیچ کنی سکو یک اکیای سکه ایرمت هم هیچ کنه دوره دواره شیپالانگو هیچ کنه دوره باید افشون میکشم کنه یعنی مردم افیره پیش میکنی شیپالانگو اکاجون افیره پیش میکنیم او شیره نار بریم Akay Asfaki رقم 5 به هم مردم دارن هسته شه بچه یک 3 والا کن Akay Asfaki رقم 5 بریم هاف Akay Davlatbek شه بچه هاف Akay مارس هاف Davlatbek شه بچه بریم Akay Davlatbek هاف تمگی شه بچه والا کن Akay Asfaki رقم 5 درو واردای بریم یک نشون دادیم بریم Akay Davlatbek رقم 7 بریم رقم 2 6 4 شیپالانگو این وقت یا پدری سن Akay Asfaki جون باید هم موزه پدری سنک نشه بچه نمیشه با ایفی خنک باید میگذاری شیپالانگو 2 6 4 دواره 300 روبل خولیه شروع نه 2 6 4 دواره 300 روبل خولیه شیپالانگو علی سلام Akay علی سلام علیکم شما Akay جون
شروع رقم 264 خولیا شروع رقم 264 خولیا شفانگو داوره 300 روبلا 264 خولی مون اکه علی نگاش شبیگی میریم اکه علی رقم 6 اکه علی جون 300 روبلا کتر کنشه بچا 2 خولی مون شروع 2 اکه علی بچا 300 روبلا کتر کنشه 300 روبلا هوا کسا شما شفانگو هوا کسا شما بریم دارشی نسایشگاه 2 خولی مون 2 نسای رقم 3 میریم خریش کنه باشه کجونو بعد یک کنیا سیلکه خوشو یا پادیل ساکنی مردم دعوت کنیم خوشه بچو 1 2 3 4 5 6 میریم اکه علی رکت میکنه اکه انا اسپاکی 100 دور رکت میکنه بچه میریم اکه اسپاکی جون 200 دیگه رکت میکنه فلان اکه دولت بیگ 700 دور 400 دیگه نمونه اکه علی رکت میکنه فلانگو اکه جنو رکت میکنه فلانگو دارکو صدقه رکت میکنیم اکه با ترخون کی میشه اکه با ترخون اکه علی جون رکت میکنه فلان دا کسات کا پانچ طرف اکه با ترخون اکه جون بازی میکردی هموری نیک تعلیش کرد اکه با ترخون 500 دوم اکه جون میام اکه علی 500 200 روبل دیگه در جمعه است که اکه علی 200 روبل دیگه علی اکه اسپاکی جون رکت میکنه فلان اکه اسپاکی 200 دیگه اکه جون کجوشی 200 اکه اسپاکی اومد اکه اسپاکی او اکه دولت بیگ او اکه میریم شپانگو اومد اکه علی اینو با ترخون 500 باشه بچا میریم دالشی شپانگو میریم دالشی اکه جونو شپانگو میکا کنو رقمی 3 کلمه باشه اکه اسپاکی اومد رقمی 3 21 3 خیش دارم دون او رقم 5 20 رقم 6 12 رقم 7 22 رقم 1 21 شپانگو بو رقمی 7 او شامگی مکب با 22 زاد میریم دارشی لبا اکه بوتر خون الو بو رقم 7 او شاکا میریم داری کارتم من اکه نو بریم رقم لبا اکه جون لبا اکه جون ما فخوندم اکه جون فهمیدم که گفتم تکو برات تموم شد که تو تموم شد حساب دی رقم 7 زد نه رقم 7 وجود داره رقم 7 برای زد اکه جون خب او خولی شد او چمه اسم میتونم اکه جون بزنگ بده بشه بریم او میگیم یا بریم این ها وقتی که ایروز خورده میشه او خیلی گرم نیست بریم شپانگو او شواکه دولت بیگ که میگیم 1200 روبل شه بچه او شوا میریم دارشی همه کسا شو شپانگو همه کسا شما دیم من زیاد هست کار کنم گرم که اسپاکی جون خوشحال شه بچه یا پدیل سم میکنه شپانگو سریکایا میریم به دارشی همون میگن زنده باشه شروع نار زنده باشین گلا دعا و تا کردین که خون از سال کنه شروع نار میریم دارشی اکه ایرماد اوه بچه خوش اومده بکیجوی برام میشه نمیدونین اکه ایرماد 1200 دیگه دونا اکه فخردین هست اکه رمضان اکه علی رقم خوله میگیری اکه علی رقم 6 خوله یک خوله از یکم تاتون اکه رمضان رقم از بیمات هزار اکه رمضان هم بیا رقم تمیتون تا رقم پاس که جون ما واسه اودان فاروقین بدورم بودی که برام مرادا بدورن شه پلانگو اکه ایرماد رقم 3 و رقم 4 اکه ایرماد رقم 3 و 1200 دیگه دونا برین دارشی
Акай Давлатбек 400 дошти, рақами 7 айхта 1200 1600 1500 дигар намуна мерем далши. Акай Асфаки буромад. Окей. Акай Рамазон рақами 10 айхта акаҷон 1300 акаҷон 1200 дигар намуна. 1 2 3 4. Ана аки се рақам хулимон. Шерпаланго рақамги ягон каса се рақам бигирам. Ман шумо пазилис акам шерпаланго. Одамо будуран шерпаланго будуран бузукин. Чанд хулимон. 2 6 5 2 6 5. 2 6 5 мухи. Ана 1 6 5. Я 6 5 хулимон. Ҳама каса шумо шерпаланго, ҳама каса шумо мая Иш набинам ки одамои даъват кунед шерпаланго, одамои даъват ки намешавад, чунки ки физики бозитон мепарад шерпаланго, иши физики бозитон мепарад. Хай дидем пеш ай перерив, чӣ хел буд хем перерив я мекунем, хел академ я перерив мекунем. Акай Миралӣ рақами 1 6 5 хӯраним акай Давлат. Акай Давлат бигам айл акаҷон. Худаш бига, халиша худаш бига шербача. Акай Миралӣ рақами 1 6 5. Акай Миралӣ рақами 5 ай хел акай тамек акай Миралӣ. Мерем. Акай Миралӣ рақами 5. Акай тамек акаҷон мерем далши. Мая пазилис акам шерпаланго дар акаҷоном садқа. Штоби ана Ха акаҷон бинависа бу хата ба ватсапш бинавис акаҷон. Аки барои ки халиёша акаҷон илоҷ нест да шербача халиёша илоҷ нест. Ба ӯ бара ман химам медровардимша палу бемақсад, химам медровардимша. Ҳама каса хуш омадед шерои нар, ҳама каса хуш омадед. Чӣ тариф гав мезанед? Ҳоли ам буд накунед ба телефони она шумо буд. Ҳеҷ гав мезанед, ина менависед. Гав нест. Ин фақат гав мезанед. Ба телефони худаш нависад. Акай Миралӣ 300 рубл партоди 200 рубл дигар намуна. Мерем далши. 1 6 5 хола иварай. Не бози прасой рақамо холи шид. Я пазилис акам мардум будуран охше бачо. Медуроин шерпаланго ҳоҷибово ҷан кадоз. Акаҷон як тайм охир акаҷон я пазилис акунам. Имрӯз вара шеса ҳеҷ ка надорам. Неса бози бемай вара бози казик дора. Акай Марс акай 5 хай наметамуд ай акай вай мегирам. Акай Давлатбек хай даму шотаму менесу 5 ай ака охи. 1400 шуна мерем. Акай Алӣ рақами 6 хола мегирӣ. Акай Марс рақами 5 зайн та рақами 6 1 хола. Акай Марс рақами 6 1 хола. Кадомша мегирӣ? 5 гирӣ тагиан шебача. Акай Марс рақами 6 1 хола. Кадомша мегирӣ акаҷон? Акай Марс. Як акай Марс метем. Мерем. Акай Алӣ рақами 6 метем. Акай Алӣ рақами 6. Рақами 6 метем акаҷон. Акай Рамазон ман я рақам айхтам минус кардам. Рақами 2. Тамом акай Рамазон ҷон. Акай Рамазон ман то уҷо гуфтам ки акай Рамазон ту рақамай бо пас то одам биёем бозӣ кунем мақсад вара ман гуфти окей гуфти. Ман то хая рақами 2 айхтам минус кардам акаҷон. Ӯ дов 3 рақам минус кардам, ӯ дов 3 рақам минус кардам. Идов я рақам минус кардам акай Алиҷон. Акай Рамазон. Акай Алӣ 200 дошт шебача 100 рубл дигар намуна. Акай Сарвар салом алейкум. Ҳама каса хуш омадед. Ау мегем мерам ай рақами 1. Рақами 1 20. Рақами 2 20. Акай Алиҷон худ гуфти окей гуфти хуб ман падодум рафт охир акаҷон худ гуфти окей мақсад битешон гуфти. Рақами 3 22.
رقم 4 20 رقم 5 او 5 که که میرالی او شوا رقم 6 21 رقم 7 گل با میریم و رقم 5 رقم 6 میریم او میگه مکه میرالی جون شا اکای سرور بلوگ خشون اکای سرور بلوگ خشون شه بچا هم وقتا خشون شه نه هم وقتا خشون دین می جنگین شه پلانگو می جنگین رقم میخه لا کیلو بگیرم این بوزی نیست برا اکای رمضان بو چوا شه بچا میریم او میگه شه پلانگو بو چوا که رمضان هم اکثر شون شده نه هم اکثر شما دی او توانین اکر رمضان با چوه شه بچه با چوه خجون میرین دارشی رقم 15 رقم 6 میرین شده نه اکر رمضان شیپلان من گفتمود کی گوش خجون من گفتمود کی اکجون گفتم با رقم تابوتون گفتم مقصد سیرکا پادیل سکنم مدام بودن بازی کنیم گفتم مقصد کیف کنیم گفتم برای دا خولی مونده سر کارت گفتیم پولی نه سکین اکجون اوکی این اکجون دانجا اوکی کرگی همین برای یک بگیر همین یک کمیتمون یک کمیت گیر کنم از همین یک کمیت هوز یک کمیت میشه بچا بریم اکه ایرماد حضور او بمونا اکه داوابه یک تپاس بگیم برای هفت خیلی بازی کردن ما حضور سه دیگه دمونا میگیریم تمام یک دائم اکه رمضان حضور او بمونا کجون حضور 200 کجون اکه میرالی 600 700 دیگه دمونا کجون کارت زد اکه علی جان رقم 6 او میشه بچا بریم او میگه شروع رقم 6 23 رقم 7 20 رقم 1 10 رقم 2 20 رقم 3 او خاکی خنوی 20 رقم 4 22 رقم 5 11 بو رقم 6 23 من گفتم اکه رمضان گفتم تو هم یه رقم طبیعی گفتم مقصد رقم گفتم بچه رقم 6 زد اکجون تو گفتی اوکی گفت اکجون من گرفتم اکجون دادم تمام یک تنه دادم اکجون خون رفته تا با هم یک باشه تو برای همون یک چیز خدا کنه رمضان سوخان رکت اکجون ایتک زمین یک کمی برو میتونه بگم بازی کشه بچا ایتک زمین اکه الجا شش شه بچا من درسی او میگه من شروع او میگه اینجا داو تا که فلسفه تا که پلانگو میره دارس که پلانگو میره دارسی این نه کومینو اما کسا شما ای پار دست من میره دارسی رقم 6 رقم 7 بریم یک ده که میجونه او کنم بود یعنی که این کنم با رقم یک ده خیلی شه بچا یک ده تمام خجون ما اکای ایرماد 800 رو بگرد اونا اکای دولتبک 1300 شکرون انا 1400 دیگر 1200 دیگر رقم 7 تو خاصه تمام اکای رمضان یک ده 800 دیگر 1000 داشتی اکای میرالی 600 دیگر اونا اکای امینجون اکای علی جون رقم 1500 دیگر اونا کجون نه دارشی او میگه من رقم 7 هم اکثر شما ده رقم 7 دا رقم 1 شه پلانگو 12 رقم 2 10 رقم 3 شه پلانگو 20 رقم 4 قبل رقم 4 20 رقم 5 21 رقم 6 22 بو رقم 6 او شامگه من بو همین رقم 7 اکل جوشا اکل رمضان جون شه پلان سوخان رکت اکجون ما همین سوخان چاد رکت اکجون تو فقط سوخان که اکجون ما حلش میکنه شه پلان تو فقط سوخان تا من موقع سوخان گفت ترا بزنیم اکل ساروا براد میز تنه تو براد موش پدازی شانس میز تابودی براد موش میز اکل ساروا جون دواره رقم خولی مونده ساشه بچه بعد همین پلیلیست کردگی میرسیم اکل ساروا جون میرسیم او چلمه نرسیم اکل ساروا جون
Ay badi çano da yakın odam xita akajun. Akay sahaba be yakın odam xita şevaça yakın odam. Akay sarvar. Öz diyim odam. Agar 3 و 4 خوری شد یک odam da بتونی نشون خیلی akajun. Akay Ermat ana 600 دیگه اونا. Akay Davlatbek 1200 ana 1100 دیگه اونا. Akay Ramazon 600 دیگه اونا. Akay Mirali 500 دیگه اونا. Akay Aminjon Alijon to 1000 دیگه اونا. بریم دارش رقمی هاف او 22 رقم یک شپلنگو 20 رقم 2 شروینا 10 رقم 3 شپلنگو او 22 رقم 4 شپلنگو 10 رقم 5 شپلنگو ای اونا شو بود او 31 خیلی دهنگو پرتوش رقم 6 11 شپلنگو بود رقم برو اونا تا برو بود رقمی 5 برو پا اوش شامگه میرم رقمی 7 میون رقم 6 میون پیونش شکست کا میون پیونش شکست او هم اکثر چون شپلنگو گلا داو تا کنه که فوتبال سال کنه تا اون دوستان گونا کنه زنده باشه شپلنگو تا اون با دوستان گونا کنه گل ترزا کس کافه اونو که خوش میجوش بره شه بچو او میگه میریم او زنده باشه کدوم ما زنده باشه بره شپلنگو اکای میرالی زنده باشه 5000 رقم 6 میریم بریم اکای ارما 400 دیگه اونا اکای دولتبک 1000 od میمونا اکای آمازون 400 دیگه اونا اکای میرالی 500 1000 دیگه اونا اکای علی جون 100 روبل دیگه اونا بریم دارش رقمی 6 رقمی 6 11 رقمی 7 12 رقمی 1 10 رقمی 2 او 10 رقمی 3 21 رقمی 4 21 رقم 5 30 ای اکای میرالی اوش اوروش اکای میرالی اوش اوروش اکای میرالی خوب اکاجون خوب گام نیست اکاجون چانسون دفته کاش 1002 زکتا میکنه بریم اکای سرور همینجا اکای سرور زنده باشی شروع دار زنده باشی همه کسا شما داشته بچه ها همه کسا شما داشته تا اون دوستان رو گمراه کنشه نگو اکای سرور همینجا اکای سرور اکای 5000 اکای 6 میریم بلاگر همینجا اکای بلاگر اکای دعوت بگیرم 1000 دلار بعد یه بازی 900 میمونه اکاجون میریم اکای ایمان 200 دیگه اونا اکای دعوت بگیرم 900 دیگه اونا گنی اکای آمازون 200 دیگه اونا 200 اکای میرالی کارتا 1500 دیگه اونا اکای علی جون 800 روبل دیگه اونا بریم دالشی 6 20 اکای بهرام جون ببند همین کن رقم خالی بشه میتونم رقمی 7 او سه تماهی کپک رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 رقم 5 33 نه که بول رقمی 7 بریم رقمی 1 انا اکای دولت بگیرم پس میکشه بچه ها می همه کسا شما شروع نه همه کسا شما ده اوشا بله اوشا میگه اکای دولت بکن نه aha نه تمام دعوت ها نمیشه پس برای همین کجا بریم اکای بهرام جون میشه کجا ای اکای باید خیال کنم پس میکنه پس نکنه که بچه ها بریم دارشی هفت زن رقم یک میشه پلنگو اوش کدام میدن
بره دالشی اکای علما او میشه اکای دولابک 90400 دیگه اونا انا 400 دیگه تویزون 1000 روبل پارتون اکای رمضان او اکای میرالی 1400 دیگه اکای علی 1700 روبل دیگه بره دالشی پولی اکای 1000 پارتون نوشته چوب کپیت بره دالشی رقم 1 10 رقم 2 20 رقم 3 11 رقم 4 23 او رقم 5 10 رقم 6 11 رقم 7 20 شپارنگا bu رقم 4 o شانگه به رقم 5 اکا ماجا شاشه بچا زنده باشه شپارنگو زنده باشه گلا داوتا کنه که فوق سر کنه شپارنگو این اکای چای 1000 تا روی کن رفت اکای داولاده 1000 تا روی کن شه بچا دالشی زنده باشه مول بوشمو شیروی نه به فخرین در اکادیون صدقه همه کسا خیلی شیروی نه همه کسا شماده تا تاوان دوستان رو نکنه دوست یا که میلاله پاسا چی اکای میلالی چوکن پاس کرد اکاجون اکای دولت اکای بحرم یکم و چیار خطی اکای بحرم یکم و چیار 4000 اکای پام بریم او زنده باشه شیروی نه هزار رفیتا بدن دیگه بریم اکای ایمان او بوی کارتا داد 400 دیگه اون اکای دولت به 300 دیگه اونا اکای رمضان 800 پاس 600 دیگه اونا اکای میرالی 1000 تا 300 دیگه اونا اکای علی جان 600 روبل دیگه اونا اکای بهرام جان یکم و چیار خطی شه بچا بریم دالشی 4000 اکای پام میشه اکای میرالی پول تا کم رفت رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 رقم 1 ای او اکای رمضان 32 نرد بینم رقم 2 10 رقم 3 10 رقم 4 31 دک با 32 داره میون پیون شکست بریم دالشی تمام اکای بهرام جان خولیش ها یکم و شخصی 300 بلو مگه اکجون بریم او مگه شیپالنگو او مگه زنده باشه شروع نام هم وقتا شما ده شیپالنگو تا تاونه دوستان رو نکنه شروع نام هم وقتا شما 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 هم وقتا شما دید ای نام کندون به جنگیم یک زن اخمی دومری شروع نام یک زن اخمی دومری اکای ایما 200 دیگه اونا اکای دولت بیگ 200 دیگه اونا اکای رمضان 1000 دیگه میمونه کارت از 600 داشتی اکای میرالی 200 دیگه اونا اکای علی 500 دیگه اونا بره دالشی اکای بختوار شون اکاجون رقم 2 10 اکاجون از رقم خولان اکاجون دا 800 بنویسه بعد یک قدم خطی رقم 3 12 شون شپالنگو رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 هم اکسق شما ده 22 او رقم 1 21 بور رقم 7 شد 20 او شما مگه رقمی 7 تامه و رقم 1 او مگه شروع نار
Hamma qizaq shoma shebachov, hamma qizaq shoma shepalango. Qila davo tashay kafon از تاک کنه. زنده باشین، زنده باشین شفاهنگو، زنده باشین. خداوند دوستان گم نکنه شفاهنگو. دوستان مهربان گم نکنه در جهان بدون سودان مشکل است. مشکل آسان کوره دو تصور گم نکنه. انا هم موافق طلا داده شید. رقم حافظه رقم یک میرشه نه. میلیون پیونی 22 میلیون پیونی میشه که اکای ارمان او شدیم اکای دولت بیک 600 دیگه اون که کارتر زاد شپلان اکای رمضان جون 800 دیگه اون که جون در خاندری اکای میرالی 100 دیگه اونا انا اکای علی جون علی 400 دیگه اون شه بچا نره شهر رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 او 20 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 12 22 اکای برادرو مرحمت برام درو 300 روبلی اکای برادرو شپلانگو انا وراش رقمی 2 رقمی 4 اکای دولت رقمی 7 اکای انا علی رقمی 6 اکای میرالی رقمی 5 5 6 7 رقمی 1 3 دوره خولی مو شپلانگو اکای برونا رقمی 1 3 دوره 300 روبله خولی یای شپلانگو رقمی 1 3 اکای رمضان رقمی 1 کمی دروارده این نارل بین اکای رمضان رقمی 1 اکای علی رقمی 3 ببین اکای رقمی 3 300 اکای بالاونجا هم پر شد اکای علی شیربچه 400 دوری 200 رو دیگه ای یا رقم دروردیم دو رقم دروارده اکاجون 600 دروارده 200 رو دیگه رقم اکاجون اولا میشه اگر سوی بش نگیره و سوزای اکای سوی بش گیره شیربچه اکای ارمان رقمی 3 اکای علی جان رقمی 6 اکای تمام اکاجون اکای علی جان تو خواهم رقمی 6 سوی بش رقمی 3 گیری سوی بش رقمی 3 گیری شیربچه سوی بش گیری اما میگم میره شیربچه هم وقت شما دین 1800 رو بوشا اکای ارماجو رقم 3 داره باشه بچه‌ها رقم 3 اکای ارما تا بریم زنده باشه شیرین زنده باشه رقم 3 شیرفرانگو اکای ارماجو دو دوم اکاجون دو نشون اچو سه بریم هم خطا شما شیرین من دارشی اکای دولت بیک 600 300 دیگه اونا اما اکای علی 600 400 100 روبل دیگه اونا اکای میرالی رقم تا میکنه شه بچه‌ها کجاشه اکای میرالی 300 پارسی 100 روبل دیگه اونا اکای رمضان 800 شه بچه‌ها انا 500 دیگه اونا اکای انا ارمان یکینیم 1000 پارسی 1200 او اونا یک دو برگا اکای دولت بیک 300 اونا اکای امین علی اکای علی 100 دیگه اونا اکای میرالی 100 اونا اکای رمضان 500 اونا اکای ارمان 1200 اونا او اکاجونو گذاشت پلنگو همون تا بوری 1800 رو اوشا خدمت میدن رقم 3 11 رقم 4 21 رقم 5 اکای میرالی 20 پاریدی رقم 6 20 پاریدی رقم 7 22 او رقم 1 20 رقم 2 20 bu رقمی 7 o şange şey بچه‌ها بیا بگه خوشو بینمون یا بگه بینم شه بچه‌ها 22 20 o şange رقمی 7 میشه نه o şarkı دولت 1800 روبل دادی نره بینو شه بچه‌ها نره بینو
ما با شما میفرقه کیرو تونکو автомат شیف ما میگه کیرو شما автомат هنوز این فقط بپرزم شیر پلنگو همینجا حاجی بابا میگه که حاجی بابا گپ تمام میگه همین کارتینکای نه خیلی کارتینکای نمیزد اگه این زور یا پشینا شیر پلنگو میگه این زور یا پشینا اون میگه شیر نه اون میگه همه کسا شما شیر بچه‌ها همه کسا شما دی گلا داو تا کنه کفون ساکن شیر نه حافظه رقم یک میشه شیر پلنگو حافظه رقم یک میشه او میگه شیر پلنگو حاجی بابا جان خلاص حاجی بابا جان خلاص حاجی بابا جان خلاص او میگه میره شیر پلنگو میره دوام میکنه که اکای ماجون 1200 1000 od memuna akay davlatda raqami hafs 300 2100 memuna yani to есть 2000 memuna akay davlatda jon verin akay ramazon 300 digar memuna akay mirali o oshidin akay alijon o oshidin hamatuna burd bori begin şey palango jones gap tamam akay muhammad sinoyev akajon raqami kholi nador shebacha sabr mekin da o shermenesun bad yak odam khiti gap tamam raqami yak da رقم 2 22 رقم 3 تمام akajon رقم 3 20 gap raket akajon رقم 4 12 رقم 5 31 au رقم 6 خاک خنک 20 7 خاک خنک bu رقم 5 au میگه میرم رقم 6 زنده باشه شیر پلنگو زنده باشه همه خرا شیر پلنگو همه خرا یا همه خوتی میرن شیروی دار اکای میراله او گفتن اکای میراله او میگه زنده باشه شیر بچه‌ها زنده باشه شیر پلنگو گپ تموم حاجی بو جان خلاصا یا پرزخ جان تو ای اکادون جان تو نبگانو جواب بتین کلو تو автомат همین حافظ میگه کی انا همین چخلا اکادون چخلا توی مقصد همین پلاکت ناو چخلا اکادون ما انا 5000 رقم 6 میریم گپ تمام از یک گپ تمام میکنیم میگه گپ تمام از یک گپ تمام میکنیم گپ نیست گپ تمام باشه شه بچو گپ تمام شروع نه حاجی بابا جان خلاصه حاجی بابا جان خلاصه اکای ارماجون گپ تمام 800 دیگر نمونه اکای دولت گپ تمام 1900 دیگر نمونه اکای رمضان گپ تمام حکومت نمیدونم یه رقم بس ایت 500 اکای میرالی نرد بینه من خری باد 500 میرسه چی 500 میرسه تایم میرسه تایم اکای دولت جون 500 مرس داته میگه مرس که خوی اونجا دانمش که مرس اکای دولت جون مرس نیست اکاجون مارس بگو اکاجون مارس فهمیدم اکای رمضان رقم 1 2 اکاجون هم گفتم یه رقم خوبه 100 دیگر مونده ما خدمت تمام اکای میرالی کارتا زد اکاجون 500 دیگر نمونه اکای علی جون اکای علی رقم 6 پافتوری شه بچا نباشد اکای مارس میتونم بود را بوزنا اکای علی رقم 6 همجایی اکای علی مرس او مرس شما اکاجون مرس او میگیم اکای علی رقم 6 همینجا اکاجون اکای مرس رقم 6 همینجا اکاجون تیز باشوگی می فخری ها اکای مرس همینجا اکای علی نیستای میشه فلانگا که بطرخون نیستای انا اکای مرس رقم 6 اخد اکاجون اکای مرس اکای عثمان جون حال اوچیت ها اکای بهرام شه بچا اکای عثمان جون انا در اکاجون صفقه یک سکوتاک صبر میکنین حال اکای بهرام اکای بهرام اکای محمد با اکاجون خودی شه بچا صبر میکنین شه پلنگو صبر میکنین یک مدام اکای بهرام غیر اکای میز با شه بچا جو اکای محمد در کیرو تو صفقه از کیرو صفقه تو حافظ بود دیوبه ترگاش در گفو حافظ میگه که کیرو تو بگار دام کیلو خلیف تگدا دام کی یک کیلو تا جیکه دبه اکاجون خیال همیشه شبور کینو عروس زمانایی بود چی بود کو طرف اوتای شهر میگه کیر تصالح میگه بارز کرد میگیرم مانتاژ میکنه کو دینگ دینگ میمونه اکای محمدیون
Akay Muhammed diyeyim odan seviyorlar Akay Osman. Vakıdım var acaba Hafiz diyorum ne kadar gel. Hafiz digari. Akay Mars. Mers. Akay Mers. Akay Mişa şayakta akacağım. Çorsa digar demuna. Akay davla. Tamam. Akay davla bek hazır çorsa demuna arkadaşlar baça. Hama tonda burdbori şeri na. Hama tonda burdbori mere mayra. Kami şaş. Kami şaş. Siviyak. Kami ha. Da. Kami ya. İstedi. He bacı bu kere ton avtomata. Ey ya Hafiz ay. Hani Hafiz peşinden bir bezor mekan. Mega bu kere ton avtomata. Kami de. Da. Haton şükür mekanı şey palango. Rakami şey. 20. Rakami 4. 24. Rakami 5. Xoki xınık. Bur rakami 6. Akay Osman akay Mers oşu çava. Mers oşu çava şervaça. Siliyorlar. Kaç getirin aşağı değil. Lan gel bir akım WhatsApp taroyu koyar. Nere şey palango. Akay Mers oşu çava şervaça. Akay Xuşmaqjon salam aleyküm akajon şervaça xuş oldin. Ey narız akay Xuşmaq xuş oldin falan. Verin darşi. Zinda boşayım. Ama kasa xuş oldin şeroy na rakami haft. Şarsa rakami haft verin. Otavone doston ro gum natune şeroy na. Verin darşi. Akay Erman şarkısa digar numuna akajon xuta dast beze bad gireftagiar. Akay Davlatbek 1400 1300 digar numuna Akay Ramazon haftori Akay Ramazon. Akay Mercu Medon akajon. Akay Ramazon haftori akajon sad digar namirasa. Akay Mirali 400 digar numuna Akay Merz şevaça sad rubo numuna. Karta zat anvar mulsa. Akay avajon xuş akajon. Akay Ramazonjon haftori şevaça Akay Ramazon. Tamam meri Akay Ramazon hafta. Tuğra meri rakami haft. 11. Rakami yak. 20. Akay Varjon şevaça rakami xonadon da o çalmes akajon rakami şevaça rakami 2. 22. Rakami 3. 20. Rakami 4. Da. Rakami 5. 12. Rakami 6. 20. Şey palango gap tamam hocuvam bur rakami 2 o şamı akajon benim rakami 3. Ne yapalım bunu şey palango hama kısa şoma şeroy na. Hama kısa şoma da totavone dostonu gumla kune ey başa tuşay baş akajon. Mere darşi ey zinda başı şey palango. Vale o şaşı ha. O şamı akay Amazon akay Amazonca o şu şaşı var o şu çava. Mere şey palango gula da o şarkının şey palango kapona saat etsin. Au gufti xidmet. Au megem şey palango au megem ana akay faizlinjon xuşan şey palango bozir ama da onu me isna kadar baran mara şeter akamo xoli şeysan. Da baran ve jangin şey palango ve jangin. Ana mitaliyoş kati sok koş kati. Akay Elma 400 digar ona akay Davlatbek 1300 doşe 1200 digar ona. Akay Ramazon ana 300 rubl digar ona kajon. Akay Mirali ana 300 rubl digar ona. Akay Mars ana çand digar ona 800 digar ona. Ama kısa şuna şey parango. Hamişa. Şuna sabji, minus. Akay çaytun çok güzel samşa. Ay bu minus sabji. Minus sabji. Nere şey parango rakami şey. Akay Bahrojoz xo'rlan sha yakam och akay Bahrom dim och akay Muhammad akay Osmon va meni darsh akajon akay Ali xush omad akajon. Giriftu akay rakami 3. Da. Rakami 4. 12. Rakami 5. 20. Rakami 6. 20. Rakami 7. 20 ham akay xush omad şey parango rakami 1. 22. Rakami 2. 22. Şey palango kuya vara bu jangin. Akoy vara duro me jangin da vara 300 rubla. Ku akoy vara duro hasa şey palango dili girda duro me duroim.
شیرپلنگو وارش رقم 1 رقم 2 یک نشان داد میریم اکای میرالی یا چی هم خالی بود یا خالی شد چونی؟ سفید وای بفهم خیلی بود. بخوای کارت وقت میگیری که دایجا نزن. باشه اخ دایجا زدن ممکن دایجا چی شد رو باشه سایه بچه یا واقعا دیگه ما بگیم داریم جوک میزنم مخی بریم اکای میرالی جون اکای 5 اکای مارس رقم 6 اکای دولت بیگ رقم 7 3 4 3 4 صاحب 3 4 اکای هم اکساق شده اکای ارمات 3 4 پاس یکم نویسه اکای بهرون رقم 3 اکای بهرون رقم 3 چرا کی نویسه گای یکم اکای عثمان رقم 4 نویسه گای اکای عثمان رقم 4 توخ شیرپلنگو در اکاجون صدقه توخ دواره اختونه اکای بهرون رقم 3 اخته شه بچا اکاجون توخ دواره اختونه توخ دواره شیرپلنگو توخ دواره تک اکای عثمان 300 رو رکت هم میشه بچا دوزی پراسه صحیح داره شیرپلنگو دوزی پراسه صحیح داره رکت هم میشه رو نه رکت هم میکنین اکای میز ماکس اکای ماکس به شیرپلنگو رکت هم میشه رو نه اکای میرالی رکت هم میکنین اکای عثمان اکای میرالی سون داره اکاجون سون رکت هم میکنین اکاجون اکای عثمان رکت هم میکنه و تمام به شیرپلنگو رقم 2 اکا عزیز اکا چم یا عروس دختر موقعی تلفن بگی صورت شوی تلفن من بگی گلاونی بوزیم درو گلاونی یک واسه درو با میگم که ایده خاکی خش تاول اسرائیل اخی بریم رقم 5 اکای میرالی او شده مکاجون رقم 6 اکای مرز 500 دیگر نمونه رقم 7 اکای دولت بیگ انا 900 دیگر نمونه رقم 3 اکای بهرام او میشه که 300 روی کنه اکای بهرام رقم 4 اکای عثمان رقم میکنیم صورت ما مجموع دختر یو چما یعنی ماما جون تو ماما جون ماما مجموع این صورتش ای وداری کدیا یه دکالیه دانسته نه سخنه کردم خوزی کنم وداری کلا بگو اما اول ببینیم اکاجون اکاجون پلو دما گالیه داماد با سخنین شد نه کلام سخنه دختی وقتی با سخنین شد اکای عثمان جون پلو دما اکای بهرام جون 500 اختم اومدگی اکاجون 500 اومدگی اکای بهرام شیرپلنگ خیلی 300 رو روی کرده بودی کو میره شیرپلنگ رقم 2 شیرو نه کس میزنه 1800 رو لوش شوا او میگه میریم رقم 2 دا رقم 3 نیست رقم 3 20 اكيد يا نعم في دختر يا جونتا دختری نو و مایمون دارم پورا مایمون با خودرو دخترش رقم 4 با خودرو گفتی اونو رقم 5 پروینا رقم 5 20 رقم 11 رقمی های بچه برای خیشم اگر نگه خور کنی رقمی ها 22 رقم 1 دا شیرپلنگو بور رقمی ها نرد بینم اکا 11 20 11 20 اوش همگه میرم رقم 1 او میگیم بوزی هم میبریم اکا شیرپلنگو بوزی هم میبریم زنده باشین شیروی نه زنده باشین 5 پافتور گاب نیست شه بچه 5 پافتور بوده شیرپلنگو 5 پافتور میریم درشی اکای بهرام شیر بچه خیلی 500 رو یک بار 300 رو روی کاگی بیدیم نه اکا جون اکای بهرام میریم درشی او شاشه پلنگو ما بوشو میپخیم شیروی نه میریم رقم 1 7 زنده باشه شیر بچه ها زنده و سربلند باشین میریم تموم گاب نیست اکای دولت بیگ گاب نیست کارتا بودم میگم اکای ارما 200 رو دیگه نمونه اکای دولت بیگ 900 داشتی 2700 2600 دیگه نمونه اکای رمضان 100 رو دیگه نمونه اکای میرالی رکتا اکای ما مرس 400 دیگه نمونه
یعنی دارشی اکای بحرون در جمعه نسید که 500 اس 500 دوری اکای بحرون 500 دیگه دوری شه بچه правильно اکای линейт вроде правильно اکای دانشش نمیدونم вроде правильно گذشت اکای میرالی 200 دوری دیگه بمونه شه پلنگو همتون در برد موری اومد میرم رقم 1 رقم 1 22 شه پلنگو رقم 2 20 رقم 3 11 رقم 4 11 رقم 5 23 رقم 6 10 رقم 7 400 سالی ما را برید 100 رو دیگر رو ببرا دستچون میشیم خطی که دولت رقم 7 20 شه پلنگو بور رقمی بور رقم 5 او شوارتر میگم و 23 زد بریم رقم 6 اون میگن شهروی نه همه کساق شما دین همه کساق شما دین او شوارتر میرالی جون شهروچا او شوار گلا دا او ساعت این کفا کفا ساعت این شهروی ما زنده و شوین اون میگن شه پلنگو اون میگن همه کساق شما دین شهروچا همه کساق شما دین رقم 15 رقم 6 میره توتا اون دوستان رو گم نکنید شهروچا دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکلات آسان کنید کسان رو گم نکنید اکای ارمان او بشی اکای دولت بیگ 2500 دیگر نمونه اکای رمضان 100 دیگر میپرته شهروچا اکای میرالی انا 700 دیگر نمونه اکای میرس 300 روبل دیگر نمونه شهروچا میرن دالشی رقم 6 20 اما کسان خوش آمده شه پلنگو رقم 7 21 رقم 1 21 رقم 2 21 رقم 3 10 رقم 4 20 رقم 5 20 شه پلنگو 200 روبلی برام مرحمت برام دوره جنگیم شهر در 200 روبلی برام شه بچو 200 روبلی برام اکاجونو برام دوره شه پلنگو برام شه رقمی انا 7 1 2 اکای میرس اکای میرالی رقم 5 اکای میرس رقم 6 soy 3 و 4 soy 3 و 4 اکای ادمار soy رقم 3 و 4 شیپالان او اکای دیمجون سلام علیکم شما شیپالان شما اکاجون نگیره سر اکای دیمتری میتون اکای بحرون چورا اکای بحرون میتون سر اکای دیما میری دالشی اگر شیپالانگو صاحبوش نگیره میتون تو کشیدن صاحبوش نگیره میتونه اکاجون بگیره اگر نمیتون تو بخشش دیو اکاجونو میرین دالشی او میگن شیپالانگو او میگن شه پلنگو با همه 3 و 4 نشه سوی بهش میگیره پولش پارت کرد شهر دا اکای دیمیتری جون اکای انا بهرام جون سوی بهش میگیره شه بچو پول پارت پول پارت میریم اکای ارمان همیجا اکای ارمان همون اکای ارمان 3 و 4 است شه بچا کپ همون شه پلنگو 7 نشون دو رقم 1 میریم اکای ارمان رقم 3 چو اکای دیمیتری جون دا او چبرا اسم نه جنگ شه بچای روز اکای ارمان 3000 پارت 2600 دیگه اونا میرین دالشی او گاب نیست اکای میرالی رقم 5 شه بچا 700 دور 500 دیگه نمونه اکای میرس شه بچا 100 دیگه نمونه تمام 1 2 3 4 5 6 او میگه میرم رقم 1 کس کدوم میگه 1200 روبل اوش شوا رقم 1 21 رقم 2 10 رقم 3 گلا داود ها رقم 3 10 رقم 4 که شدن سر کردیم 11 رقم 5 11
рақами 6 рақами 6 20 рақами 7 рақами 7 агар миён шона шикана ҳеҷ кас шикаста натавонест. ау 23 оша рақами 7 мега меояд рақами 1 акай давлатбек о шавата шербача э зинда боша шеруи на ҳама китаб шои шефалангу ҳама китаб шомадем гила даво тар кардем кафонкафона сар кардем шеруи на кафонкафона сар кардем берем далши рақами 7 рақами 1 мерем то тавонем дӯстон гум накунед гил дар болои автомат шефалангу мепаронад так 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 акай Эльма 2400 дигар намуна акай Давлатбек 2500 3700 3400 дигар намуна акай Рамазон 70 акай Рамазон сар кӯза ой макаҷон тогра буд фанад акай Рамазон ой шебача хушон акаҷон мерем далши акай Баҳром ҳаминҷа акай Баҳром мерем далши акай Мирали ана 300 дигар 400 дигар намуна акай мерс мешин акай Баҳром рақам 1 2 рақам мега акаҷон рақам 1 2 кадомша мега акаҷон мерем акай Эльма рақами 3 و 4 аст данаст кемун 2400 дигар намуна мерем далши акай Давлатбек рақами 7 3400 дигар намуна мерем далши акай зинда бош акай Рамазонҷон хуш омадӣ акай Баҳром рақами 1 500 400 дигар намуна мерем далши акай Мирали рақами 5 мемонад 400 дигар мерем далши акай Мерс рақами 6 мерем далши акай Муҳаммад ҳаминҷаи акай Муҳаммад ҳаминҷаи акай Муҳаммад садаи бахшидан не ти қарзонам ди тугра ака хиёл қарзон нест ой шебача гуфтан акаҷон мерем акай Муҳаммад ҳаминҷаи шерпалангу акай Муҳаммад акай Усмон акай Усмон рақами 2 холия мегирӣ рақами 2 акай Усмон рақами 2 холия акай Давлатбеҷон ед кадом тамом акаҷон акай Баҳромҷон я рақам додум та акай Усмон мекунем акай Усмон рақами 2 баъди акай Усмон шебачо акай Димитрий навбати хита да уча рақам одам хити акай Димитрий рақам одам акай Қуҳрон Бедила да уча мересем акай Бедил акай Димитриҷон якум одам хити ҷо ҳаст акай Муҳаммадҷон на хондум набуди акай Муҳаммад на акай учрата хондум набуди баъди хита як одам да озуд рафт акай Усмонҷон якта мекунем акаҷон мересем холӣ мешавам метем акай Муҳаммадҷон ман гуфтам ки сабр кун рақамон тест холиш ресанд акай Муҳаммад мересем баъд як одам хита акай Муҳаммадҷон мересем баъд агар якум одам дигим одам буди хондум набуди акай Муҳаммадҷон акай Усмон куҷо шуд акай Усмонҷон мегем шерпалангу охир пул пас акаҷон бозӣ мекунад шебача мересем вара мара мешад будроз ҷанг акаҷон мебинед ки як вара шава дигар шапидан мегирем дар вара мерем шерпалангу акай Усмон ракета мекунем шебача куҷо шуд акаҷон акай Усмон 100 рубл дигар намуна мерем далши омад ака 100 рубл дигар намуна як мутар мегем шерпалангу ҳама каса хуш омадед шеруи на
بریم شیپالانگو اومد کجا میرم رقمی 7 رقم 1 رقم 1 20 رقم 2 11 رقم 3 21 رقم 4 20 رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 شیپالانگو بو رقم 6 او شامگه ما بستیزان بریم رقم 7 شروع نه اون میگه شیپالانگو اون میگه اکه خورون 300 رو پاک میگه کجا رقم خوریش شو میتونه چه باشه به جنگی با ولی او چقدر میشه باشه او چقدر میشه همه کسا شما شه بچه‌ها همه کسا شما دین با تاونین دوستان رو گم نکنید شیپالانگو رقم 6 رقم 7 میریم اکه ارماد 2400 10200 دیگر نمونه اکه دولت بیگ 1300 دیگر نمونه اکه برادر میگم اکه بهرام 400 300 دیگر نمونه اکه میرالی 300 دیگر نمونه اکه مرز 500 دیگر نمونه کارت زد اکه عثمان اومشیم میریم درشی 222 گلی بله رقم 7 12 رقم 1 21 رقم 2 22 رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6 خب خنه بو رقم 2 او شانگه میرم رقم 3 او میگه شیپالانگو او میگه گلا داو تا کدیم کپون سا کدیم شروع نه کپون سا کدیم همه کسا شما دین او میگه اکه بهار میگه او میگه بیگونه شما او میگه شیپالانگو توتاونین دوستان رو گم نکنید شیپالانگو توتاونین دوستان رو گم نکنید میره شروع دارشی رقم 2 زد رقم 3 میریم ای دوستانم همه کسا خوش آمده شیپالانگو اکه ایرماد 2000 او میمونه اکه دست گرفتگه با یک کارت بازی کن اکه دولتبک 1200 دیگر نمونه اکه بهرام 200 روبل دیگر نمونه اکه میرالی 200 دیگر نمونه اکه میرس 400 دیگر نمونه اکه عثمان 500 دیگر نمونه میریم درش رقمی 3 رقمی 3 20 رقمی 4 12 رقم 5 21 همه کسا خوش آمدین رقم 6 20 رقم 7 10 رقم 1 21 رقم 2 21 اینو میگیریم شیپالانگو بالا شروع نه بالاش دای انا شیپالانگو بالاش دای 200 روبلی به بالا میدونیم 5 1 2 اکه دولبه رقم 700 رو آرده میرین دارشی اکه ایرمان رقم 3 اکه دیمیتری رقم 3 اکه محمد رقم 4 میرین اکه مرز نمیدونم اکه مرز رقم 6 میرین شیپالانگو همه رقم ها سوی بوش دو اکه دیمیتری جان خود دست من سوم دو یک مسمکه جان میرین دارشی اون میگه میرین شروع نه همه کسا خوش آمدید اکه محمد جان رکیت هم میکنید بله اکه دیمیتری جان 100 سویده همون شما دیگه باور که کجان وقت همه ای اوچیرات همه سکی رقم بتیم کجان بخشش زیو بدون 500 بدی دواره 300 روبل درآمدگی بدی 200 موندگی بده کجان دارید واسه نشه بچه‌ها بریم اکه محمد جان اکه میگه تو خداواره اختیار بچه‌ها تو خداواره بازی پراکتیک سوری دورا شری نه بریم دارشی تو گرد دست کجان رقم 5 رقم 6 میره شیپالانگو 5 شده رقم 6 میریم
همه کسا خوش آمده شیرین نه همه کسا خوش آمده زنده و سلامت باشین بریم اکای دولت بک رقمی 7 اکای من تو باشی هزار او بمونه رقمی 3 میگم خی رقمی 3 اکای دیما اخجان او میشین دیمیتری رقمی 4 اکای محمد 407 200 دیگه بمونه آمد پول اکای محمد جون اکای مرس 200 روبل دیگه بمونه میره شیپالانگو همه تو دا بود بوری 1200 روبل اشتم شد ولی رقمی 6 11 رقمی 7 20 هول اکای بدلجون هول اکای انا دیمیتری وقت شه بچا گام همین میس صبر میکنه میشه شیپالانگو رقم 1 20 آباد دوشنه شیپالانگو رقم 2 20 رقم 3 22 رقم 4 21 رقم 5 21 شیپالانگو بور رقمی 3 او شانگه میمه رقمی 4 اون مگه میره شیپالانگو اکای دیماجون انا 1200 رو تمام میرسه شه بچا رقم و چه رقم خودش هم میتونه شه بچا اون مگه میره اکای محمد جون دوازی پلاسو 400 اکای محمد جون دوازی پلاسو 400 تو خدا ولا اخری بود اکای محمد جون میشه او شهر خطا شه بچا جون 200 رو دوری شه 200 رو دوری یا رقم بو بگی چند کمی خورتا دیگه پاسش کن 3000 رقم 4 میره 200 رو اکای محمد جون شه فلان جون دوری در رقم صفحه همه خطا شما دی او اکای دیمیتری شه فلان می نویسم در اینجا اکای دیمیتری اکای دی می نویسم 1200 دوری شه بچا 1200 دوری تمام میری بازی داریم اکای ارمات 1800 دیگه اونا اکای دولت بگ انا شه بچا 600 دیگه اونا ای تویست 900 دیگه اونا کجون اکای بهرام 100 دیگه اونا اکای میرالی شه بچا 100 دیگه اونا اکای مرز 100 دیگه اونا اکای عثمان 400 دیگه اونا بین شه پالانگو رقمی 4 رقمی 4 او سه تا پیسته دانغرا رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 20 تو نبونه آنه رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 ای بخدا کجونو کارتکش مویون همون ای گلی پول درو همه رقمی 4 همون دیگو همون کارتا مو شوده سین او گل بگه مقصد اگه خیلی شوده نمیشه این تقریبا پروت همون خیلی چی گل بمونه چی به گل بمونه هر چی اگه میره شیپالانگو همون میگه میره شیپالانگو رقمی 14 رقمی 5 میره نه تو میدونم همه کسا شما شده نه همه کسا شما دین زنده و سلامت باشین یا بور کارتو تو من از اومده گلی تشک بتیشه میره زنده باشین شده نه زنده باشین رقمی 14 رقمی 5 میره شیپالانگو با خدا قسم آدم 10,000 بوی میتن 8,000 بوی میتن یا بور گلی نمیکشن میداری دروغ آیوفی 13 ها نه میرین اکای ارماد 2200 دیگه اونا کجون اکای دولت بیگ 700 دیگه اونا اکای برادر او اکای میرالی او اکای بهرام او اکای میرالی او اکای مهروج اکای مرز او اکای عثمان 300 دیگه میره دارشی رقم 5 22 رقم 6 خاک خنه دا رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 بخدانا رقم 3 او 3 تا قبوس قرمی 22 اکای رقم 3 او شنگه اکای او اکاجون همین 20 اگر از کای بوشی نفسه ببرم کم قبول شدی میره دار شه فلانگو این بوزی جای بریدن نداره اکاجونو انا فاک شده کای هایی
بریم 5 پافتور. خب آقای میرالی جون رکتتاش میکنی شبکه میلیون تشکیل خانم میلیون 22 شکست دادیم مشاوره. همین سه به گلی بود سه تا قرار برام مشاوره به گلی بود. بریم دالشی. انا اکای میرز پافتوری اکای میرز اکای داوری جو او میگیم اکای ایرمان 2600 میمونه اکای دولت به 600 میمونه اکای برادر اکای بهرام پافتور اکای بهرام اکای بهرام پافتوری چه بچا 300 رو باز میبینیم شکل جون میبینیم اکای بهرام 300 رو 200 رو دیگه میمونه اکای میرالی 400 پارس 300 دیگه میمونه اکای میرز پافتور اکای جون اکای میرز هیچ تاوی اکای عثمان 200 دیگه میمونه میریم رقم 6 پافتور اکای میرز شما داشته پلاگو اکای میرز پافتور نه اکای دیمیتر همینجایی خیلی رقم همه کار هست 12 اکای جون در بازی ابیشی 12 اتاک ده اگر بگه همش برویا توز مقصد 3-10 برویا اگر 3 تا دم و 3 تا کرول و 3 تا توز نبرم همه رقم میزنم اگر 3 تا والد برویا قطعی 3 تا 10 والد که 10 هم میزنم اگر 3 دم قطعی 3 والد برام باشه 3 والد هم میزنم اگر 3 کرول قطعی 3 والد برام باشه 3 کرول هم میزنم رقم 3 توز قطعی 3 کرول برویا توز میزنم شب اتاک ده بر رقم بگیریم پروس رقم 6 همش کلمه اکای دیمیتری رقمی 6 میتون تا جون اکای دیم رقمی 6 میتون اکای دیم همینجا اکای جون ولی اکای محمد جان ما اکای بگیم اوچرا دادن چند خشم بیچاره اون زمان بود اوچرا شدن حسابدون ببین او نمیدونم اکای دیم 1200 باشه 1000 نه تویس 1200 داده 1100 دیگه اونا دیم اوچرا اکای کوهرام اکای محمد یعنی اکای محمد جان میسه اوچرا میشه یا تا ادام را اکای باز خولی میشه تست خولی میشه بود مقصد ادامو کلیس که پاس یعنی میخواد نشه مقصد اویز نیستم نری اکای محمد یا اکای باکی نه اکای ایرماد نه کمی اکای ایرماد مردک بوری ساعت چند بود از ساعت 12 3 و 4 خبرگی اکای دولابک با بافکی با قبیل رقم هفته تو خوز از هر دیگه نیستم بریم اکای دیم فیتا کش بریم دارشی میره شپرانگو سه زمه رقمی چو رقمی شش اکای دیم رقمی چو 23 رقمی 5 20 رقمی 6 21 تا خیره بریم اکای رقمی 7 10 نه که اکای دولت وقتی تو ساعت من نویسگی بدین افیت گیرون میکنی نمیکنی یا زنز نبری چون رقم 1 من خوب بودم 21 رقمی 2 20 رقمی 3 20 شپرانگو بو رقمی 4 اوشان میگه میرم رقمی 5 او تو زنگ زدی اکای ارماد زنگ زدی بود نویسگی بود اکای بوتولخون زنگ زدی بود اکای رفیقو زنگ زدی همین سحر خوب بودم او شوا دینا اکای دعوت مثلا گرفت ساعت 2 بوده قریبی یک وقتی یک چند بود مثلا گرفت اکای وقت دو دیگه اشتباه بودم اگر تو نه بودی گریبی شگر آدمای برادرو درو اگر اکای برای کی لبو برای شاکم دیگه برای دانشم مازم به حد بده بعد اکای دعوت به حد بده به افرا محکم کنم ساعت دیگه باروا خسته نتونی ساعت 11 و چند افرا آخر 12 افرا سال دیگه هنوز ما 12 هم بگیر خطا نمیکنید داخل دیر بس از امروز اکای ایرما 2600 شیشه بچه انا رقم چند زد 4 زدم 2600 شیشه میمونه 3100 دی 3000 او همون رو کرید برومد اکای دولت جو 500 دیگه دون اکای بهرام 100 روبل دیگه دون اکای میرالی 200 روبل دیگه دون اکای
дим ҳазори од бунақаҷон акаи осмон 100 рубли дигар мешавача. Берем дарча рақами 5. Рақами 5. Рақами 5 10. Рақами 6. Рақами 6 21. Рақами 7 21. Рақами 1 20. Рақами 2 22. Анаҳа. Рақами 3 10. Рақами 4 20. Шепалаго бурбу рақами 2 ошамаги мема рақами 3 ау мегем шерои нар ау мегем э ҷон танагам шепалаго ҳама сах шома шерои нар ҳама сах шома де гила да о та кадем кафона сар кадем шепалаго гила да о та кадем кафона сар кадем ҳама сах шома шепалаго ҳама сах шома де мере шепалаго зинда боше шерои нар то тавонем дӯстонро гума кунед дӯстони меҳрубонро гума кунед дар ҷаҳон бедӯст будан гап нест акаи эрмат ана 2800 дигар донакаҷон акаи давлатбек 400 дигар дона акаи бародар акаи баҳром оғо мешем акаи миралӣ 100 рубли дигар дона акаи димитрий шевача 900 дигар дона акаи осмон 600 рубли дигар дона картаза берем рақами 3 рақами 3 ау 32 э ош рақами 4 22 де акаи қурбонҷон о чӣ ҳаракат мешавачаҷон боз ё акаи мебувад ихтар шавача рақами 6 20 рақами 7 20 рақами 1 10 рақами 2 11 шепаранго бурбу рақами 3 ошамага мема рақами 4 ау мегем шерои нар ау мегем ҳама каса хушома шевачо ҳама каса хушома дем гила да ол той кадем кафона сар кадем шевачо акаи баҳром 200 рубли дома шевача пули дома ҳама каса хушома дем ана рақами 2 зад рақами 3 чанд зад 2 зад рақами 3 мерем блин 2 зад мегӯ рақами ау ина ҳамин рақами чанд зад акаҷоно 3 зад 3 зад чор меше параго берем далчи акаи эрмат 3200 дигар меше бача акаи давлатбек 300 дигар мемона чор рафтум акаи баҳром 100 рубли дигар мемона акаи миралӣ акаи димитрий шевача 800 дигар мемона акаи осмон шевача 500 дигар мемона ау мерем шепаранго рақами ана 4 рақами 4 20 рақами 5 12 рақами 6 20 рақами 7 20 рақами 1 21 рақами 2 11 рақами 3 5 рақами 3 20 акаи қуррон бедид ҳаминҷо акаи қуррон бедид мерем акаи миралиҷон хушома шевача 21 11 20 20 11 11 20 5 биги акаи қуррон бедид 5 ахир акаҷон ҳартака чиша пахно ҳайрон махно гап нест акаҷон мали 200 рубли акаҷон партон нана як одами дигар дуровардам баъд уҷа очати худам агар якум одам вақте ихтиёр акаҷон чи хеле маъқул боша шевачаҷон номута парт акаҷон копировать кунем мегирем оз мепартад 200 рубли акаҷон мере далши ау мегем шепаранго ҳама киса хушома шерои нар ҳама киса хушома дем зиндаву саломат бошем ау э нартоминун шепаранго то тавонем дӯстонро гума кунем рақами ина бо фикр ва перешон кардем ба 21 рақами 1 рақами 2 мешем бачаҳо як чай
بله یک دست فهمیدم. یک دست کمی دوباره شه بچه ها. اکای برادرم اکای بهرام اکای ارمت 3000 دیگر نمونه انا اکای دولت جون 200 روبل دیگر نمونه اکای بهرام انا شه بچه 100 500 یعنی تو 600 دیگر نمونه اکای میرالی بروما اکای بدیل رقمی 5 اکای 300 پاف 200 دیگر نمونه اکای دیمیتری 700 روبل دیگر نمونه اکای عثمان 400 روبل دیگر نمونه برشه پلنگو رقمی 2 23 رقمی 3 11 رقمی 4 10 او رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 شه پلنگو 20 شه پلنگو بول رقمی 2 اوش همگه با 23 زد میره در فروشه رقمی 7 او نه تو اون شروع نه همه کسا شما شه بچه ها همه کسا شما ده رقمی 2 رقمی 3 شروع نه زنده باشین دو کن دیگه میره شه بچه ها پریلیف ببینه خجانه ما دو کن دیگه میره پریلیف ببینه شه بچه ها شام قضا میشه میره دارشی اکای ارمت 2800 دیگر نمونه اکای دولت بیک 100 روبل دیگر نمونه اکای بهرام 400 دیگر نمونه اکای بدیل 100 روبل دیگر نمونه اکای دیم 600 روبل دیگر نمونه خجان اکای عثمان انا کارتا زد 900 روبل دیگر نمونه میره دارشی همه کسا او میگن شروع نه او میگن پول اکتا پارتی من اشتوبیل به یکم عایشه میریم رقمی 3 10 رقمی 4 او 22 رقمی 5 او 22 رقمی 6 11 رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 شه پلنگو رقمی 2 20 22 22 اکای برادرم مرحمت 300 برا و جنگیم شه پلنگو دوارم جنگیم اکای بهرام رقمی 1 اکای دولت بیگ رقمی میره شه پلنگو براش رقمی انا 3 و رقمی 5 اکای بهرام رقمی 1 برا پاس اکای دولت بیگ رقمی 7 این داری 600 پافتن کنم میره شه پلنگو برا درو 2 6 سویبوی من 2 6 اکای دیم دوار نمود اکای دیم اکای سپونجون شما اکای برا شبه دروی اکای سپون رقمی 2 دوارا خولی های ارما رقمی 3 اکای ارما رقمی 3 اکای سپون رقمی درو آمد اکای دولت بیجون رقمی 7 دوارا درو واردم اکای سپونجون رقمی 2 دوارا خولی های اکای دیمیتری چش 2 سویبوی رقمی میری بگی ششا میره شه پلنگو ششا بگی بتر سوی بشنه گرد اکای میتون ششا اکای دیمیتری همجا اکای دیمیتری دفیش بخون خفه مخم بگی 3 نشون رقم میریم و 4 نشون دو اکای سپون رقمی 3 را میتون رقمی 6 رقم میتون تو جواب شده تا میتون دهجو درا بگی اکای سپون درا میگیره دو اخیر دو پاس کرده شه بچه دو پاس اکای دیمیتری همجا اکای دیمیتری شه بچه رقمی 6 دوباره بدوری تمام اکای رقمی 6 اکای سپونجو اکای تا میکنه شه بچه اکای سپونجو اکای تا میکنه tamam bakalım dur vardım çok arkadaşlar. Çok arkadaşlar. Çok arkadaşlar. Çok arkadaşlar. Hiç. Nereye daha şey var çok. Nereye?
акай Димит рақами 6, акай Субҳон рақами 2. акай Баҳром 100 рубли дигар додем акаҷон. акай Давлатбек ана 400 дигар додем акаҷон. рақами 3 акай Эрмат акаҷон 2500 дигар додем. мерем дар чӣ. акай Берӯз хуш омадӣ. ау мегӯем. акай Димитр шевача ана 300 рубли дигар додем. мерем. акай Субҳон ҳамҷа акай Субҳон. акай Берӯзҷон шевача рақами холӣ надонум. агар бугӯда оч шавестун якум очрак хти буд. Не ки ман аз акаҷон мад яъни вара пердиш мебурам 10 минута пердиш пешин хонум. шумо хонум мера шумо хазо шисӣ. акай Субҳон ҳамҷа акай Субҳон. акай Субҳон шепаланг ҳамҷа акай Субҳонҷон. медонам ака 100 рубл дошт 100 рубл пар тамом. 100 рубл дошт акаҷон. Нест. акай Берӯзҷон якум очрак хти акаҷон не ки мо пердиш мебурам. акай Беҳрӯз мерем. 100 рубл партофтам 100 рубл доштам. Даки 200 рубл. хай мерем. ау мегӯем шепалангов ай рақами 5 кас медонад 1800 рубл шавад. рақами 5 акай 5 давара буд давози пластҳои акаи Бедил. мерем. рақами 5 20 6 акаи Димитр 11 7 21 1 акаи Баҳром 20 2 акаи Субҳон 22 3 20 22 шепалангов бара шуд 900 рубли. акои барадро дар 900 рубли ки медуре қати якаме ҷангар. хиёл менам ҳеч ка намедуре ғайр ҳеч ка. мо бинем кия инҷа Димитр не акай Усмон не акай Абдулкар наохӯришмак сепас акай Давлатбек медуромадай. мерем. шепалангов бара шуд рақами 2 рақами 4 акай Давлатбек рақами 7 шепалангов рақами 1 3 6 5 холияй 1 3 6 5 акаҷоно 1 3 6 5 холияй шерои на рақами акай Димитр акай Беҳрӯз рақами 3 акай Димитр шепаланг вара 600 вара 900 рублияй 600 рубли дигар аката мекунӣ. акай Беҳрӯз рақами 3 айхидад мерем дар чӣ. 600 як 5 холӣ монд як 5 акай Беҳрӯзҷон аката мекунӣ. акай Давлатбек пулш омадай. мерем. акай Димитр шебаша 600 рубли аката мекунӣ акаҷон. кадом меда 3600 шавад. ана як 5 мо холӣ мо шепалангои варадро ягон ката 900 рубла мара буд як 5 холияй. мерем дар чӣ. наркомидон акай Димитрҷон 600 рубли аката мекунӣ. бозият давом метавад. акай Димитрҷон али 5 али чӣ бошад? оҳ акай Алиҷон хуш омада. наводидмон ба худо. 5 паб мегирем 5 мегирем паб гап нест. 5 мегирем паб ау мегем мерем. шепалангов чӣ чиварака 2 4 2 нишон дар яками 3 мерем. 3 5 5 6 7 1 мохолия. як 2 3 тамом. акай Димитр пулот гузашт шебача пулот гузашт. акай Давлатбек рақами 7 1000 рубл рӯй кард акаҷон 400 дошти 500 рубл дар ҷа мемон акаҷон ош шавад. акай Димитр пулот омад акаҷон 600 рубл ана дар ҷа 300 дошти ош шавад. акай Беҳрӯз рақами 3
акаи ана бедил хитар ракета акаи бедил мерим акаи беҳрӯз оо шидем акаи бедил акаи 5 қоҳрон бедил бо брона пафтаи махду оо шидем акаи алиҷон ракета мекунем шербача ракета акаи карим пул пафта чи дабоз медорад чи акаи каримҷон шерпаран барои чи 100 рубл пафтӣ салом алейкум акаҷон акаи субҳон чон ба номи акаи карим пул пафтагӣ акаи карим бахду чи бахду акаи каримҷон ман тира нагуфтам ту қарзбон чӯи пул пафтаи дамона галатҳоеро кардем акаи бобоҷон пули домад акаи али ҳоли шербачаҳо бесем пули як одам омадагӣ неста ма бозишо зай метавонам ки картша ман бикунам акаи субҳон 100 рубли хел ку акаи субҳон акаи каримҷон хушомад шербача як минут гап нест акаи як месем акаи субҳон 100 рубли ту чон намода акаҷони ма вара 900 як рақами як холия тамом буду кашидем уже наёмадаи сайбиёт пафто баъзбаш агар тамодаги неста хан туғрия мер ай тоҷикистон боша туғрия акаи ана рақами 6 хат ки мерава шерпаланго рақами 6 хат акаи фахриҷон хушомадӣ акао буҷмеки бахали шом қазо шуд ҳеч акаи димҷон ҳечи ҳеч наша акаи дим ҳоли ман хида қатиягон ка сар метунам ман мегӯм ман худам нигоҳ мекунам ҳама сада шерпаланго рақами чанда инҷа 5 рақами 6 хати ки мерава шерои на рақами 6 хати ки мерава рақами 3 хати рақами 6 мерай рақами 3 хати рақами 6 мерай 100 рубли 1000 рубли тоист акаи димитиҷон ман худам нигоҳ мекунам шербача дили пур акаҷоно рақами 6 хати ки мерава 100 рубли 1000 рубли тоист ясимӣ 5-6 ма акаи алиҷон ту хеле рақам дорӣ шербача папин мешава 5-6 окей акаи али 5-6 розӣ акаҷон акаи али розӣ ясимӣ ман мерам тамом шерпаланго мекафонем ай рақами 3 ҳаматон бурборӣ ҳаматон омад ай блин ҳаматон пешравӣ мерем рақами 3 ау мегем мерем рақами 3 20 рақами 4 21 рақами 3 рақами 5 22 рақами 6 10 рақами 7 20 як холияи рақами 2 20 шерпаланго бу рақами 5 оша мегем акара ба 22 зад ау мегем мерем се карта ки давозӣ буд ина 22 даҷа буда мерем ай рақами 6 акаи алиҷон 1000 шуд акаи ана димитри метен шербачаҳо ошава бале шерпаланго ошава 4100 ака ҳоли мерем акаҷон дафтар хабар мегирем акаи димитри ҳамиҷа акаи димитри ҳамиҷа шербача акаи дим ҳамиҷаи акаи димаҷон ман тора қати рақами 5000 сумиро бурдагӣ будум рақами 5 зад 1000 сомон дата мета фаҳмида акаҷон картааш зад дата пул мета ту 1000 рубл дар дасти ман дори акаҷон бозида сар метун шербача 1000 рубл дори го 1000 рубл ай бозӣ зади тамом 5 зад рақами 6 меем шерпаланго
اون میگه میره شروع نه اون میگه همتون برد بوری شپارانگو همتون برد بوری خوب تمام اکا جون ما اجازه مقصدم مورد شما نگاه کردن میتونیم اکا ارماد 1300 روبل ای تویست اکا ارماد 2300 دیگه میمونا اکا دولت بیگ 400 دیگه میمونا اکا بهرام او میشی اکا جون من نمیکشم میرم شما میخوام من میام اکا بدیل پافتور اکا بدیل چانسون دا ای پول داریم انا اکا بسو اکا بدیل جون 4500 تقسیم 2 2250 تومتن 4500 دوشه بچو 2250 اکای بدیل داری گوش کن 2200 خد 2250 چند اکای بدیل 2200 داری اکا جون گوش کن بریم من اکای امی جون خود 1250 روبل داری اکای امی جون خود 1250 1200 گو خود داری بریم اکای دیمیتر 900 نمونه اکا جون بوجودا میره باشه رقم اکای عثمان 800 دیگه نمونه انا چی داد برا 1300 تمام да 200 брат 2250 ровно менеш магани 2300 не 2250 1000 рақами се раст агин тамом агани 1300 мемон акаҷон 1000 дастете тамом 1000 хабио 1300 мемон акаҷон 1300 ака эрмак хта 3300 дига мемона ака эрмак хта 3300 дига мемона брат тамом мерем акаҷоно акаи қуҳром 1300 дорӣ акаи қуҳром 1300 тоза 1000 шуд дар ака додем рафт ана акаи эрмак 2300 доштӣ 1000 дига аз ин додем 3300 мешавад акаи эрмак 3300 мерем акаи бедил як карта минус мекунем 1200 дигар мемонад 1200 дигар хай ҳаматона бурдбор акаҷоно ман мерам шома мехонум миём бозида давом метавем ау худо нигаҳбонтон ше бачаҳо 10 минут вақтам мега тура мекунем мехонам ау мегӯям давай акаи баҳберӯҷоям бе акаи қуҳром ту қати рақами се рафта ё қати рақами 4 акаи қуҳром қати рақами се рафта ё рақами 4 қати се акаи эрмак се қати тамом акаи эрмак хта 2300 мондаги акаҷон ман я дар ти ҳисоб кардам дар 4 акаи беҳрӯҷон 1000 дорӣ акаи беҳрӯз 1000 рубл шебача дорӣ мерем дар чӣ миём ҳозир ба пулотон рафта мекунам
Hamma kasa xush omadi Shepalango. Au! Sheroy na hamma kasa xush omadin. Berib jangayim. Akay Osmon hamija Akay Osmon. Akay Eshik salom alaykum barato. Au monum. Akay Eshik xush omadin. Akay Ermad hamijai. Akay Davlatbek. Zanatun mizanum hammatun yakta hammatuna. O Akay Davlatbek hamija bilakum na zanatun mizanum. Berib. Akay Ermadbek hamija Akajon. O Akay Bahrom xush omad Akajon dar hamija biday. Raqam 1 خود میرم او میشه کجان خود میرم کجان ما دل جان ما نداره کجان بازی خب کجان بره دارشی با کیا اکی دولت بک هست اکی ایمان هست اکی برادر هست اکی بدیل همینجا اکی بدیل او اکی بدیل همینجا نه او گفتم زنگ میزنم اکی بدیل اومده همینجا بدای بریم اکی دیمیتر همینجا اکی دیم اکی دیم همینجا اکی دیم اکی ارمت او زنده باشین یکی باشه من پارتم علی من پارتم برات اکی علی حتما لسان بکنم اکی دیم همینجایی اکی عثمان همینجا کجانو میریم شیپالنگو بازی ها دوام میتیم یک minut شیبچو یک minut هم مثل اکای جو باجو کنون شیپالنگو پلو اکای پارتم یک minut میسیم میریم دال شیپالنگو میریم دال شی اکای دولت بک همینجا همین اکای دا پولش همه پارتم میریم سرش میکنیم هم اکاسا خشون شیبچو اکای دیم همینجا اکای دیم اکای قهرم هزار و دراف اکاجون میریم اکای قهرم هزار و دراف 200 روبل دیگر میمونه شیبچه خارتا دبوزیای همه کسا خوش اومده میره شیپالنگو رقم 5 واره زده بود رقم 6 رفته شیبچو میریم اما میگه میره شیپالنگو رقم 6 10 رقم 7 22 رقم 1 او 20 رقم 2 او او شوا 3 تا بوچ خلیف رقم 3 20 رقم 4 11 رقم 5 10 شیپالنگو بو رقم 2 اکای عثمان اوشا میگیم او میگه شیپالنگو میره رقم 3 همه کسا خشون شده نه همه کسا خشون دین همه تون بخشش کام طلاق رفتن دیرم کد ما کجا ما خود شد روسی همه ها کارتا پاره روسی و چجون زنزدگی بود حتی او چند زون تا گازدیم ما بدون تو دای کوریم دا بگیم بره دارشی او شواکا همه کسا خشون شده نه همه کسا خشون دین میریم می جنگیم مردم اکای انا بحرم اکای بحرم پفتور کجا اومده بریم اکای بحرم پفتوری بخود دستان دا گفت چیکی نشده تفرا اکای بحرم پفتور اکای بحرم او میگه اکای ارماد 2100 نمونه اکای دولت بک 300 دیگر نمونه اکای بحرم پفتوری اکای بدیل 100 روبل دیگر نمونه اکای دیم 800 روبل دیگر وقتی دیم فوت میره وقتی ما اکای عثمان 800 دوش 1700 دیگر نمونه 1500 دیگر میرن دارشی شیپالنگو رقم 1 خولیای اکای فخردین همینجا اکای فخردین اکای بهروز اکای فخردین همینجا شیپالنگو
Акай Англисидон рақам 1 айхидуд. Ракета мекам акаҷон. Акай Англисидон рақам 1. Акаҷон ракета мекам бозиа давом метин. Шепаланго бозиа давом метин. Мерем дар Шепаланго ракета мекунем. Чӣ шуд? Акай Давлатбекҷон рақами 2 зад. Нав як худ дастагим. Як худ. Мерем. Акай Англисидон ракета мекунем. 500. Ау. 500 ом акаҷон 400 дигар мемона. Ҳаматон ба бурд борӣ мерем рақами 3. Зинда бошен. Рақами 3. 12. Рақами 4. 10. Мерем Шепаланго. Рақами 5. Ау. Сета пистайдан. Сета туз. Рақами 6. 10. Рақами 7. 10. Рақами 1. 30. Рақами 2. Бефо. Ай сета дан карон омада чай. Бу рақами 5. Оша мегем 5 шай. 5 акай бедил. Оша акай бедил. Мене дарчи. Ау мегем шерои нар. Ау мегем гила дао та кане кафон кафон аса кане се бачо. Ҳама киса шо Шепаланго. Зинда боше шерои нар нарав дига. Шерои бо фиш кафон кафон садум давно. Мерим. Синомар. 30 миллион шикастан ака Англисидон 30 миллион пион шикастан се бача. Мерем дар шерои нар. 5000 рақами 6 мерем акай бедила ош шава мегем ше бача. Акай бедила ош шава. Мерем дар ши. Акай Эрма 2100 1900 дигар мемона. Акай Давлатбек ана 100 рубли дигар мемона. 200 рубли дигар мемона. Акай Англисидон ма 300 дигар мемона. Акай бедил ана 800 рубли мемона ше бача. Дим. Акай Димитри ше бача 700 рубли дигар мемона. Акай Усмон 1500 1400 дигар мемона. Мерем дар Шепаланго. Ау мегем рақами 6. Рақами 6 22. Рақами 7 30. Ау рақами 1 10. Ҳама каса хушон Шепаланго 10. Рақами 3. Ау мегем 20. Рақами 4 Шепаланго 22. Рақами 5 Шепаланго 11. бу рақами 7 оша мегем акай мегем рақами 1. нар комбин Шепаланго. Ҳама каса хушон шерои нар. ҳама каса хуш омадед. Зиндау сарбаланду саломату хонаобод бошед. Шепаланго нари дар ҳама каса хуш омадед. 30 номар дох набурма. Идо 30 мард бума ше бачо. Бале. Мерем дарши. Ош шавад. ҳама каса хушон Шепаланго. рақами 7 рақами 1 мерем шерои нар. کاس بزنه اوش شما Шепаланго. کاس بزنه اوش شما. گپ تموم. میریم دالشی. اکای ارماد 1800 انا 1700 دیگه اون اکای 1900 داشتی. اکای Davlatbek Şepalanga انا رقم زاد 200 داشت شه باشه 700 دیگه اونا. اکای انگلیسیدون ما 200 رو دیگه شونا. اکای بدیلا 700 رو دیگه شونا. اکای عثمان 1000 اکای عثمان 1300 رو دیگه شونا. میریم دالشی رقم 1 همتون برد بوری رقم 1 20. رقم 2 10. رقم 3 او 10. رقم 4 او 22. رقم 5 12. رقم 6 10. رقم 7 11. بو رقم 4 او شامی رقم 22 میرم رقم 5 اکای انا الماجون او شاشه بچا او میگه میره شروع نه زنده و سربلند باشه Şepalанgo زنده و سربلند باشه هم وقتا شما ده شروع نه اکاجونو التماس پابراس که لایکی رو زیر کنید یک لایکی رو زیر کنید برید دارشی Şepalанgo
14 рақами 5 мерем. ҳаматонам бурд ворӣ. Гап тамом. ҳоҷибово ҷамъ кардо шебачо. Ау, нартон бинам. Акай Эрмат 1700 дошти, 2100 дигар мемонад. Акай Давлатбек 600 дигар. Акай Англичидон 100 рубли дигар. Акай Бедил 600 рубли дигар. Акай Димитрий 600 рубли дигар. Акай Осмон 1200 рубли дигар. Мере шепаланго ҳаматона бурд ворӣ муваффақият. Акай 5 20 рақами 6 ау 20 рақами 7 ау ош шавад 3 та туз рақами 1 20 рақами 2 21 рақами 3 10 рақами 4 хоки хунук бу рақами ош шавага рақами 1 мереше панго бу рақами 7 Акай Давлатбек ошу чава шебаша ош шава та шепалан 200 рубл падака дора нара мере шерой нар мере данлеши шебачо Ekafşoyum ve partiymiş. Akşam hafıza, akşam ya güneş falan go. Zinda o şey şöyle na. Zinda o şey. Akay Irma 2100 şakajon umatan akay mak boşi. 1900 digar. Akay Davlatbek 1200 digar umakajon. Akay Anglичидон ima o meşeyim. Akay Bedil 500 digar muna. Akay Dimitri 500 digar muna. Akay Osmon 1100 rubl digar muna. Böyle şey palango rakami ya. Rakami ya 20. Rakami 2 21. Rakami 3 11. Rakami 4 10. Rakami 5 11. Rakami 6 12. Rakami 7 21. 21. İrame gireyim. Şey palangoy varaduro marhamat hama kısa varam ödürün şeroy nar. Akoy varaduro marhamat varam cangin davara. Ako marhamat davara cangin. Akoy varaduro ima şey palango. Du haf vara kan şeroy nar. Akay elma da kami sev çolakta emmet durumu bütemel bezor ay bozbaş demeli. Akay Bedil rakam 5 Merin rakam akay Anglичидон ma şey palango şaş akay Dimitri avice akay Dimitri au şey palango rakam 1 şaş davara xoli mondestay şeroyna rakam 1 şaş davara xoli mondestay rakam 1 şaş badi perif ham xelato odama bu jam kadam baشه بچو تو خط نکنیم 1 şaş şey palango Ako 1 şaş davara xoli mondestay Oz meşa. O akay Davlatbek güzel rakam yakın bigi. Akay eşi şaşavutum ta akay eşi yok şoma dişe başa. Bakı da sesal çıkıp abi. Akay mujik güzel rakam şaşab ey. Ol peş akay mujik akay ilhom navsagay. Akay ilhom yak paftor. Tamam yak paftor boşa. Ya kadar soyu buş beteyim verin. Akay mujik, akay ilhom, akay Anglичидон rakam yak verin. Akay ilhom davara megir rakam yaka. Rakam şaşa. Akay ilhom, akay eşujo yak soyu buş girişe başa. Ama kısak şuna dışarı da. Yine akoyu canım şidesen bozum ve dava sefa. Çok hadi perif hem kela. Akay ilhom ve gir akay mujik. Daha önce şey başa akay mujik. Rakami 2 ha varaka 2 nişona rakami semerin. Omad 500 şey başa o. Akay mujik rakami 7 guftume gel rakami şamege akay mujik. O. Akayjon sesal bu rakete toka da vara. Akay mujikjon toka da vara. Raketa bekleyin. Akay mujik rakami 6. O çiratı tavır mekunu avuş bulursun. Au. Akay eşinjon şoma akayjon da o çirat bu nevisin bu? Ramos şoma da kasım güzaş. Ki sum güzarım şey başa man namedonum iltimos bugün ki şansım güzarım. Banom 200 bu nevisin. Banom ne bugün ki şansım güzaş merin. Akay Ermat 1900 1300 digar bimuna.
اکای بهروز رقم 5 رقم 5 اکای بدیل 200 روبل دیگر اونا رقم 1 اکای انگلیسیدون 500 روبل آکجا اومدای رقم اول 1 میلیون میشه اکای الهام چوب پول رقم 1 کسایی بشگیری اکای الهام رقم 1 کسایی بشگیری برین اکای انگلیسیدون 500 اومد نمونه تا 200 روبل دیگر اکای ایش داو چاب نمیسون هوا تموم اکای ایش بعد یک ادام خطر بعد دو ادام توید اکای ایشون اکای موژیک هم بنویسیم اکای موژیک اکای الهام همه کسان بنویسیم اوچیان بشیم به جنگ شیپالانگو بریم شاش هم سوی بگیر بگیم مخی و اکای موژیک اکای الهام ولی من شاش اکای موژیک دو من ندیدم یک طرف بخدو من تا خیلی یک قدم اکجون و اکای پولم پافتگی و داونو اکای الهام جون خواهد 400 روبل اکجون میشه در دست ما اول میشه اکجون می جنگی اکجون ببین با برای نسله شد اکای موژیک همینجایی بره شیپالانگو رقم 1 او شا کدوم میزنه رقم 3 رقم 3 همینجایی شیپالانگو اکای موژیک همینجا اکای موژیک او اکای بیان سویبو رقمو بیان اخشه بچه او اکای موژیک چانس پارتوس اکجون بریم رقم 3 میکافونو رقم 3 20 1800 او شا کدوم میزنه رقم 4 11 پاریدم اومد اکجون رقم 5 او سه تا بوچ خلیف رقم 6 10 به فوجه نکشیم شد رقم 7 10 کارتر نام بکنیم 1 10 ها به فوجه کارو چه بچو او رقم 5 او شاشه بچو کارتر نام بکنیم برین دارش ها وقت سخت شما شروع نار زنده باشه شه بچو زنده باشه اکای بدیل او شوا شه بچو او شوا برین دارشی همه کساق شما شروع نه همه کساق شما دین برد رقم 5 بود اکجون اوش هم میگه اکای 50 اکای بدیل او شوا رحمت زنده باش اکجون اوش شوا برین دارشی شه بچو 5000 رقم 6 بریم او شاشروی نه او تموم او اکای شجون بعدی دو دام اکای شجون بعدی دو دام شه بچه خوریش ها بعدی دو دام برین دارشی او میگه شپالاگو او میگه زنده باشه شروع نه زنده باشه برین دارشی والله کاتش سخته اون شو برا بریم رقمی 5000 رقم 6 بریم او شاشروی نه گنده بتاو سخته وقت کارتا اکای ایرمز 1100 دیگر اونا اکای دولادوی که 1200 داشت 1100 دیگر اونا انا اکای انگلیسیدون 100 روبل دیگر اونا اکای بدیل 200 داشتی انا چند شای خریدی 2000 زدی 2200 بشه
2100 ana 6 ana 700 rubl دیگر نمونه کجا 1400 رو میکنم. اکای دیمیتر 400 دیگر نمونه. اکای عثمان 1000 دیگر نمونه. بریم دالشی. پویا کار تکنمون. اکای اسپاکی خوش اومد شه بچا. سلام علیکم اکا جون. ای بچا بزنیم با سه تا توز نزنیم خیلی سه تا توز مون خوب نیست. رفت اکای پلوت منشه پالانگو. خو میکنم زن بزنه او گاب نیست اکای شجون گاب نیست. رقم 6 زن زدن بخوخی رقم 6 21 رقم 7 21 رقم 1 10 رقم 2 11 رقم 3 20 تیاک رقم 6 20 رقم 5 20 اکا چوتار تعدادون اکا جون چوتار تعدادون که همون خشی چوتار تعدادون اکا جون خمیش که بچه مرین 21 انا 21 انا 21 şey palanga du tadımını bana mı şöyle da akay bedil pıl kay çutar da gün şey başa çutar da gün tafsir gamon de sado şakajon ey ana de sado şakajon dedim öyle de hatırlıyor çok agami akay bedil çutar tadın de sado şakajon ana 2000 saat kartı durardın 2000 saat 1400 تا hafta ga dori bu çok ham khamışa şey palango daraş rakam 6 7 3 akay bedil rakam 5 akay Osman rakam 2 akay Emad rakam 4 بریم اما که سخت شما دین رقم 1 بود akay انگلیسیدون رقم 1 ورا اما که سخت شما دین همه سوی boş girip akay Fakhreddin Jon da o şirat yakın odam yakajon meyken da o şirat yakın odam meyken bozu meken şey paşa yakın odam xi şerina da o şirat kan خالی شد وقتی خالی بشوان به تمود به جنگی همون مگه من شرینا همون مگه هم اکثر شما دیم خدایم akay خل بعد akay همبکی akayشون همون مگه هم اکثر ماشی akay هونجان خل بعد akay موزیک شبکه بعد دو دان شبکه akay فخری akay بیروت پیش پیریف ما شدن akay شش نشون akay هم پیش پالانگو همون مگه اولی او چاتامه خونشه بچه او چاتامه خونم اینا بفهمم که او چیات کیه ما پروست اتاق نمیخونشه بچه در کاغذ نوشتگی دارم شی پالانگو akay adam شما دی akay فخردین akay بیروز akay ایشن akay موژیک akay الهام akay اسپاکی با akay adam همه تو شما دی میریم akay 5 akay بدیل 500 دیگر اونا akay انا İkiye şenesem ya. رقم 4 اکای ارمان 900 دیگر نمونه رقم 1 اکای انگلیسیدون پلو دومگه هم اکثر شما دی اکاجونو چون پیش 400 دومد اکاجون 400 اومدن 100 داشت 300 دیگر نمونه بریم دالشی جای رقم دیگه اکای عثمان رقم 2 akay Osman 800 rubl دیگر نمونه بریم دالشی همه تون برد گوریش پالانگو بریم رقم 7 رقم 7 20 اون مگه شما شیف همه ها اونا شو بود رقم 1 10 رقم 2 11 رقم 3 20 رقم 4 10 رقم 5 23 رقم 6 20 شای پالانگو بو رقم 5 او شما میگیم 20 توغری با 23 زد با اکای قرون بدید من شای پالانگو او میگن شیرو نه او میگن چون بین هم متاق مس
شیر پلنگو یک متک میسته کوبه چورا ببین چند بود چور بلا چورا نده هوی کنم شما تمام رقم چور شیر پلنگو توبریک توبریک کجونی پلنگ ماما شو منو یکم کارت دیگه دا این شما سیم کاشا میذارم این شما پگا شوا کی روز درو شیر پلنگو روز درو میره شروع نه رقم 5000 رقم 6 میری زنده باشین شیر پلنگو زنده باشین همه کسا خوش اومدین میرین اکه ارمز 700 روبل دیگه اونا اکه دولت بیگ 1102 کجا میمونن انا 1000 او اکه انگلیسیدون 200 روبل دیگه اونا اکه انا بدیل 500 1200 1700 1600 دیگه اونا انا اکه دیمیتر شبچه 300 روبل دیگه اونا اکه عثمان اکه 700 روبل دیگه اونا میرین دارچی رقم 6 20 رقم 7 22 شما شیر پلنگو 1 12 رقم 2 او 20 گل در بالا автомат پر تق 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 رقم 3 21 ما با شما میفرخیم شیر پلنگو 10 رقم 4 5 20 شیر پلنگو بو رقم 5 اوش شما شیر پلنگو میره رقم 6 رقم 7 اوش شما شیر بچا بو رقم 7 میره شیر نار دالشی زنده باشی شیر پلنگو زنده باشین همه کسا خوش آمده شروع نه همه کسا خوش آمده اکه فخری همینجا اکه فخری شیر بچه همینجا اکه فخری برین داشتی شروع نه رقمی حافظه رقمی یک میشه پلنگو او شما میگه شروع نه او شما گلا دا او تا کدیم کپون سر کدیم برین داشتی اکه ایماد 500 دیگه اونا اکه دولت بیگ انا رقم 1500 دیگه اونا اکه انگلیسیدون 100 دیگه اونا اکه بدیل 1500 دیگه اونا اکه دیمیتر 200 دیگه اونا اکه عثمان 600 روبل دیگه اونا بین دار رقم 1 او چخلیش دیگه اکه دیمیتر جان کارت ترا بردهتان 200 روبل دیگه اون یگان بول کارت نز رقم رقم 1 20 اینا با کارت دا بوزه 200 روبل دیگه رقم دیمیتر رقم 2 20 رقم 3 22 میتونه با افکت کپو که اکنون با حضور تماشاش بینید رقم 6 رقم 4 22 ها رقم 5 10 رقم 6 رقم 9 11 این چیزی که به آپشن در رقم 7 خاکی خونه 22 بالا درو مرحمت 300 روبل بالا بدون شه بچو اکنونو بالاش رقم 3 و رقم 4 سه نشون رقم 4 میریم اکای بدیل رقم 5 اکای انگلیسی رقم 1 اکای دولت بیگ رقم 7 برام شاش برام پاس گاب نیست پاس دو شاش خلیمون شیر پلنگو اکای موژیک همینجا اکای الهام بیگ همینجا شیر بچو اکای انگلیسی اکای اسپاکی رقم 6 رقم 2 موژیک 2 بره داشی اکای اسپاکی رقم میکنه شیر بچو اکای اسپاکی رقم میکنه درازون اوناف داکای موژیک اون میگن شیر نه اون میگن همه کسا خوش شیر پلنگو همه کسا خوش اومدین اومد اکا 200 اومد بچه اکا الهام جان برای کدوم یکم گفتم بنویسم میرسه ننویسه کجون شش دادم رفت برای بازی پراسور نیست در بازی پراسور اکا خیلی یکم نیست اکا الهام جان اکا فخرینه اکا بیروز اکا ایش اکا موژیکه با اکا الهام با اکا اسمکه با اکا ادم توی همه کسا خوش شیر پلنگو زنده و سربالا باشید اکا الهام جان شیر بچه صبر میکنیم رقم خالی میشه در اکا جانم هم به جنگیم میرین دارچی شیر پلنگو سه نشون در رقم 4 میرین کدو بزنن او شوا اون میگه شیر اینا اون میگه ده زنده باشه شیر بچو زنده باشه شیر پلنگو گپ تمام حجبو جان کدو اومد اکای بدیل 1200 دیگه اونا
Акаи рақами акаи англисидон 200 омад оо шидем акаҷон. Акаи Давлатбек 1500 дошта акаҷон 1200 дигар мемона. Акаи Аспаки оо шидем. Акаи рақами да акаи Мужик. Акаи Мужик 1300 дошта 1000 оо мемона. Менеше фаранго дарш ҳай бай мекунем мема рақами 4. Ҳаматона буд борид. Рақами 4 20. Рақами 5 21. Рақами 6 тест каш деш кор мера баъд аз 1 соат. Акаи Осмонҷон ҳайз ёд кашида ман наметунам акаҷон. Рақами 6 11. Рақами 7 22. Рақами 1 10. Рақами 2 12. Рақами 3 20. Бу рақами 7 22 туғри. О шам мега шебачао менам рақами 1. Ау мега шепаранго. Акаи Давлатбекҷон о шебача о шавата 1800 рубли дигар. Як пас. Акаи Фахриддин аминҷа акаи Фахриддин. Акаи аминҷо дилдор акаи Аспакиҷон о шарқата шебача о чирак хати. Мерим. Акаи Фахриддин аминҷаи. Набоша акаи Беҳрӯз. Ду голи. Ҳаст пеш ахир дода мегӯяд ки даҷи истодагам. Аминҷа. Акаи Илҳомҷон ҳоли мерсе шебачаҷон 7 зан рақами 1 мерим. Ман акаи Эйшин аминҷа акаи Эйшин. Акаи Эйшин. Набошанд додан мегӯяд фарқ надорад акаҷон мерсем. Акаи Эйшин эси. Акаи Мужик аминҷа акаи Мужик. Ина ҳа. Берем. Акаи Мужик рақами 1 мегирӣ. Як акаи Мужик. Берем далши. Акаҷоно мерсем очи акаи аминҷон менависем садовоч акаҷони ман хуш омадӣ. Акаи Эрмад рақами 3 4. Акаҷон 500 дошти 300 дигар мемона. Мерем далши. Акаҷон як минутак сабр мекунем. Акаи Давлатбек рақами 7. Акаҷон 1200 дошти 3000 мешавад 2900 дигар. Мерем далши. Акаи англисидон пас кард аҷон акаи Мужик. Акаи Мужик рақами 1900 дигар мемона. Мерем далши. Акаи Бедил рақами 5 1000 тарои кунем 100 рубли дигар мемона акаҷон. Мерем далши. Акаи Дин рақами 6 100 дигар мемона акаҷон. Мерем далши. Акаи Осмон рақами 2 мемонад 500 рубли дигар. Мерем далши. Духова. Расмо оча гапам била. Бачо тун дошта ки она шовара. Инҳа. Очра акаи Илҳомбек акаи Аспаки акаи Адам. Мерем далши. Ман пули акам партия мизарани акам пули мая парто. Рақами 1 ау мега мерем 11. Рақами 2 бало зарагиаша 10. Рақами 3 11. Рақами 4 акаи амин хуш омаде 21. ам пули акаи Қуронро ки дилам қарор мегунависам мегирем. Акаи Қурон пули ки медавонем. Рақами 5 10. Рақами 6 23. Ау рақами 7 хоки хунуд. Бу рақами 6 о шавака мегирем мема рақами 7. Акаи ама қиса хушон шерина. Берем шепаран о шава шерина. Ёла да о та каре кафона та каре. хайрате бахудо хайрате якум бора зад о шавакаҷон акаи амиҷон хушон шервача акаи амиҷон хушон шерина бере шерина рақами 7 зад рақами 6 рақами 7
او درا هیچ کا پاس نکرد اکای هونجون پاس نه نابت اختیاری رقم پاس شان نابت اختیارشه بچه پاس شان نابت اختیاری شده نه پاس شان گم نیست اکای ارمار انا 100 روبل دیگر اونا اکای دولت بیگ 2900 اکجون 2800 دیگر اونا اکای موژیک 800 روبل دیگر اونا اکای بدیل او بشیم اکای دیمیتری 600 دیگر اونا اکای عثمان 400 دیگر اونا منشه فلانگو رقمی هاف اوکی چه بکا رقمی هاف 20 همین توفی اکای مکسیجو شما در بلوک زد رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 باشه توزوکو رقمی 6 رقمی 5 تویست 22 رقمی 6 22 آنها کوی بالا درو به جنگ دوباره سفند روبلا ماکسیم جو بلوک زد ولشه پلنگو والا کوی بالا درو به جنگین اکای موژیک یک درو ورده والا شه پلنگو رقمی 5 رقمی 6 اکای موژیک رقمی 1 اکای دوابه رقمی 7 1 میریم 3 و 4 پاس بگشه بچو درام پاس کدام و گاب نیست اکای امین پاس کن خدمتتون گاب نیست دو زنیم دکای امین 3 و 4 شه پلنگو اکای اسپاکی رقمی 4 میریم دالشی اکای فخردین رقمی 3 اکای امین رقمی 2 میریم دالشی اکاجونو 3 امد ابوتینه نیست ببینید که رقمی 3 اسپیل اکاجون پیش هم ببینید اکای این هم جون این برای شه بچه پیش قدم ببینید ده هم تی میره شه بچه اکای این هم جون همینجی قدمش پاس کرده ریسک ببینید نگو که 3 ادم بوتی پروت از 3 روی کم جمعه برای اکی 100 متر والا 300 میلیون اکای عثمان اگر اکای میلیون با صاحبش پاس نکنه خنده بمری بره دالشی کلاچ 5 6 برا که 5 شد 6 بری اکای فهمید نکجا بود نه رقم خودش که بتون نبودی بتش دو دورا رقم نه اکای موژیک 500 دیگر دونا اکای دولت بیگ 2500 دیگر دونا اکای رقمی 4 اکای اسپاکی اکای اسپاکی اکای اسپاکی پولش اومده او میشیم رقمی 3 اکای فخردین 3100 شکجون 2800 دیگر دونا بریم دالشی اکای امین یکریم 1002 شکجون اکای امین موژیک بریم اکای امین همه ادام خطی یا زنگ بزنم اکای امین به کور شام میدونم گام نیست او 1200 دیگر میمونا بریم چیکار بوشا بریم دالش همه آوش یک دو سه چهار پنج خوبه کجا مایلش گام خیلی درو خاکجون خود من چونی کو خاکجون خود من آخه برای که من زبلو کردم خیلی که من ادمین نمیدونم بگی تو من زبلو کو خاکجون میرشه پلنگو از پاس میکنی شاکجون خوبه که گام رحمت خیلی بریم اکای موژیک رقم 1 500 دیگر دونا اکای دولابه رقمی 7 دادو 500 اکای اسپاکی رقمی 4 انا او اکای فخری دادو 800 اکای امین 1200 او میگه میری رقمی 6 همه برور رقمی 6
11 رقم 7 21 رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 22 22 اکوی ورادرون 900 روبلی ورا به فایده 35 اصلا نکنید اینجا فرقی میریم ورا شش پلنگو رقم 1 رقم 4 یک نشون داده میریم اکو 900 روبلی اکو کسب دور باشه بچو اینجا مکسیم جون ورا کرده شه بچو مکسیم جون ورا کرده اکو فخردین رقم 3 میریم شش پاس میگیریم سه گیری تنوجه سه گیری تا میره شه پلنگو 7 2 6 5 5 پاس کردی که پا اکه دولت بیگ رقمی 7 بریم تموم اکه بدیل رقمی 5 پاپ گرفتیان میره خطک فخردین 2 6 خولیمون شه پلنگو 2 6 خولیمون اوکی گرفتیان میریم 2 6 خولی شروع دار 2 6 جوهاست مگمه چندی اکه ایشون 900 روبلی 2 6 خولیمون 900 روبلی 2 6 خولی تموم میریم اکه ایشون جون 900 روبلی 2 6 برادر خولی یای میریم دارشید فهمیدون اکه مگمه در گرفتای اکه مگمه رقم 2 6 خولیمون 6 خولیمون شفرنگو کدو بگه میترمش بجنگا شش پاس بگیرم او میگه من شروع نار اکه اسمو خود 400 بود اوشا کدو بزن اوشا اکه امین خطی رقم 6 خطی اکه دولابک پاک میری اکه امین خطی اکه دولابک پاک میری 6 7 تا اکه دیماجون گام لشه باشه 600 دیگه داخل شما خیلی میری تمام خطی اکه میره خطی اکه انا دولابک 5400 اوشا کدو میذاشه بچو میریم داشت برات پا نه اوجه گیری تا رقم 7 خطی اکه دولابک رقم 7 گیری توش میریم اوجه مسلحاتو پختگه خدشون بایو وارش رقم 1 رقم 4 اکه فخردین رقم 3 خیش تو قدروان اکه دولابه رقم 7 خیش تو قدروان گیای اکه انا بدیل رقم 5 پاپ درواردان اکه مگمی دروار اکه امین رقم 6 پاپ درواردان میریم در قسمی سوکتو اکه فخردین 2800 داشتی 1900 دیگر نمونا 1900 دیگر میریم دارشی اولید با یک کارت دست برام اومد اکه دولت بیگ 2500 داشته 1600 دیگر نمونا اکه بدیل 1000 450 رو چاتی مینوس کنیم اکه 450 تو اینجا من مینوس بشه 400 چاتی مینوس بکنیم خیلی 600 میمونه 600 میمونه میریم کدام میزه با 100 رو دوز داکه فخردین زورتون اکه فخردین 500 دیگر خیلی مینوس بکنیم 1400 دیگر میمونه برین دالشی پاپ دا اکه مگمید راکت میکنه اکه امین جون شیربچا 1200 داشتی 1200 داشتی رقم 6 درو واردی انا 400 اخیر مینوس که 800 میمونه اکه جون
500 Акай Бедил минус мекунем. Акай Бедил 1000 Акай Давлатбек 1100 дигар мемонад. Мерем. Акай Фахриддин 3100 дошта барои 300 рубл дуромади 2800 монда буд. 2800. Правильно? Худ тоқа рақами 3 дуроварди 1900 мемона. Бо пап дуромади 1400 меша акаҷон. 500 дига бо минус кардем барои пап буд. Гирифтем, папа гирифтем. Акай Магомед киҷо шуд Акай Магомед? Ҳама акоз намедура чӣ вақтдо. О Акай Магомед охи чо як бор бисе ва ҳамаш як Акай Магомедҷон. Акай Магомед 100 рубл дигар мемона. Мерем далши. Ҳама дар ҳамин ҷаи шепаланго, ҳама дар ҳамин ҷаи кафон мекафону шепаланго рақами 2. Рақам ҳаст. Акай англизод рақам нест. Рақам нест акаҷон мекафону. Як 2 паб мерай, як 2 паб мерай. Медонум брат. Акай Қуҳром медонум акаҷон. Акай Қуҳромҷон медонум шепаланҷон. Лаба Акай Қуҳром. Чхепан. Ӯ Акай қапа, ӯ 5 ахир шоқ, 3 ахир шоқа гирифта, 5 паб гирифта акаҷон. Акай Фахриддин ҳозир ӯ ман барои ки як рақам паб фаҳмидагам. Акаҷон ман рақамтон гирифтагам. Акай Фахриддин. Акай Фахриддин. Рақами 5-ам паб кардагин. Акай Фахриддин рақами 5-ам папен. Ё 5 ахир тоқа гирифта Акай Фахриддин. Акай Фахриддин 3 қатъи аз паб рафтагӣ гирифтагӣ ё худ тоқа Акай Фахриддин. Ҷавоб тешед бачаҳо. Акай Қуҳромҷон як нуқта акаҷон бия ҳамон Акай ҷавоб диҳам барои ки гуфт ӯ 3 тоқа гирифт, ту гуфти 5 паб ӯ гирифт. Меман занг занам акара. Ним паб гирак. ӯ Акай Фахриддин кор давра дар ҳаҷ мебард. Чур инсон. Ini pap inimmiş bezi bayağı okuma ama номер занят. Акай Қуҳром. ҳамо Акай вақте ки ту паб намедӣ гӯш акаҷон, ман ба сообщение мехонум. Ман гуфтум 900 рубли ки медура. Якум Акай Фахриддин рақами 3 дуровард. Акай Давлатбек дуромад. Ман гуфти ки Фахриддин 5 3 паб мегӯяд, ӯ 5 Акай бахар озӣ хоб салом алейкум акаҷон, хушомад акаҷони ман. Тоқа ҳамин рақам папа акаҷон. Бе ман ӯро то напурсим бузем ага намекафонам. Назана ки мо. Охи бала Акай Фахриддин бардор ва чар. Охи ман ӯ як рақам минус кардагим шебача, ман ӯ як рақам минус кардагим. Акай Фахриддин бардор акас як гапи сроша бугумуд. Чар. Акай Қуҳром ӯ небуга ман чӣ минус мекунам? Ӯ худаш тоқа ҳам рақама гирифт мегум. Бахто.
سه پاس کن برا سه پاس کن نه سه پاس نمیکنی گوش کن اکاجونو اکایق بدی با میگمود یا رقم پابا گیرتگیم تون توقع رقمی 5 شو پاپای سه بزنه توقع همو اکا اوشو شوا 5 بزنه در بین هر تو پاپ میکنم اوخی اکای بدین اون نگفت اگر میگم وقت تو نگفتی اون رقم اگه ما جوره داد اگه بدم همین رقم یا او اکای با خجون کام تا دیگه که بهم پلاستوی شدم زمان ای بچه بارد و یک منوت اینا بارد اکای فخردین تو همین رقم سه هم پاپ گیرفت یا خود توخا گیرفت رقم سه یا سه هم پاپ کنم تو اگر نه هول یگان چی نزدم من اک شدم توخا پس سه داخل توخا گیرفت گوش کن سه داخل توخا گیرفت پنجا پاپ تون گیرفت سه هم پاپ تون بگیرم اگنی اگنی 1900 خود دوری فهمیده کجون 1900 خود دوری اکای بدیل خودت 100 روبل دیگه دوری شه بچه تانی اکای بدیل خودت 100 روبل دیگه دوری تموم رفتیم اکای فخرجان 2800 داشت 900 همین سلام 1900 دیگه میمونه کجون یعنی دارش خب میریم رقم دو شه پالانگو 21 رقم 3 21 اکای بخدون خوشم لکجون رقم 4 11 رقم 5 10 رقم 6 کیای 11 7 رقم 7 10 رقم 1 رقم 1 رقم 1 که شه پالانگو داوره بود خودش یک داوره بود ایسی جان کردین رقم 1 22 اکای موجی گوش 4 شه بچا برم رقم 2 او مگه شروع نه او مگه او شوا اما کدوم فهم نقطه شه باشه اوش شوا 5400 بریم دارشی همه کتا خوش آمدید حالی 5 دوازی سویب داره کجا 5 دوازی سویب داره شه پالانگو بریم اکای اسپاکی جان حوز همه سویب داره فهمید بکم مگم بجا فهمید پاپین تقسیم تو میکنید خطا اکای مگمید او شوا اکای مگمید اکای انا موجیک دا اوش بولسون شه پالانگو اوش بولسون 5400 که باشه 5400 تقسیم 2700 اکای مگمید 2800 دست ما دوری شه بچه میریم کدوم شه بچه او میریم اکای ارمد نیستن یا نکی دوش کنیم شه پالانگو میریم ایروی سپیسکا اکای الهومبک همیجایی اکای الهومبک همیجایی هازی سوکتا تو میکنیم شه بچه او من میالام اکای دولتبک 1000 دیگر نمونا اکای موژیک زاچ اکای قرون اکای قور بدیل پاس میکنی میدونم اکای موژیک 2700 3200 میشه 3100 دیگر نمونا تو 3200 دیگر نمونا میریم او اکای بدیل برومادای میریم اکای دیمیتر برومادای میریم اکای عثمان 300 دیگر نمونا انا که گوشون اکای اسپاکی رقم 5 اکای اسپاکی رقم 5 راکت میکنیم اکاجون اکای اسپاکی راکت میکنیم رقم 5 اکای الهام همیجای اکای الهام همیجای شه فلان
تمام این کنش هست گام نیست. اکای الهام رقم 6 بگیری. اکای فخریدیان باید نیاز میگم تا یا جوابشون کنم باید میگم تا اکای الهام رقم 6 بگیری. رقم 6 300 روبل دیگه نمونه. نوعی که درو بردیم از پاکت درو بردیم. اکای فخریدین شیپالان میستین جان اکجونی ما جان اکجون 2400 اکجون 1900 اکجون بگو چوا 3100 داشت اکجون 3100 دوباره در اومدی 2800 میشه اکجون 2800 انا 900 دیگه مینوس کنم 1900 نمیشه اکجون او دو کارت پاپ گریتن اوخی رقم میشه هم 3 و هم رقم 5 اکجون انا مجا ما زنگ زدم گفتم اکجون گفتم و زنگ زدم گفتم اکای فخریدین جون 3 اکجون انا اونجا میخونم نگو اول به اکجون خمیس اکای فخرجون اکمان نخود طرف فریب کن تو آدمی بیگونه باشی ما بگم هو نگو اکجون نگو اینا اکای قور نگو اکجون اکای قرآن 5 3 پاپ گفت اگه 5 3 پاپ فهمید اکجون اینا با صورت بگیرید که اکجون 5 3 پاپ هم 5 هم 3 گرفتن پاپ اکجون اکای اوخینا ما اکجون ما خونده سنجا 5 3 با ما تو زمان گفت اکا 5 3 5 تو قصه گفت که نه 5 3 گفت ما پاپ گرفت اگه گفت اکجون ما بالا چی تا این ما بالا چی مینا تو زمان زدم اکجون مینا ما صورت نگاه خوب مال و ما همه بالا چی مینا زمان زدم کی 5 3 پاپ گفت اگه میرشه پلنگو او مگین میریم اکای به دیلجو ما همینجا گفتم بیا همین خدمت میرشه پلنگو اکای دولابک 1000 دیگه اکای موجیک 3200 دیگه اکای اسپاکی او این خود میاد او میشیم اکای هومبک 300 دیگه اکای انا میموسه 1 2 3 4 5 لا لا رقم 1 2 3 4 5 مثلا صعب وانا یعنی پاپو بالا ندوره اینو خونه شو بالا بچا چون میشه برای نگو جای دیگه اکای بخجون چوا جونم هوز میسه جول بک بخجون 1 2 3 4 5 کنه بالا تو کدوم دارم مثلا چند خونه 3 و 4 اکای بخا روزی خوب رقم 3 و 4 بگیر اکای بخا روزی خوب رقم 3 و 4 بگیر اکجون اول اکای میجون میسه شراچو میسیم رقم 3 و 4 اکای بخجون رکت هم که اوچیلاتو هم میخونم که بچه اوچیلاتو هم میخونم در اکون صدقه بل که 10800 اکای مگمی گرفتم شی پلنگو اوچیلات شی پلنگو گوش که اکجونو یکم مدام اکای فخریدینای دی مدام اکای امینای سه مدام اکای مگمی دای اکای انگلیسیدون چهار مدام اکای مگمی بری اکای بخجون رکت هم که بوزی هم بدونه می در اکون صدقه اوما چی دروغ میگم اکجون با ما برای چیزا نگفتم اکای فخردین 5 3 پاپای گفتن هو بریم با ما همون زنگ زدم گفتم اکای فخردین جون شیپالان 1900 دیگه اونا مو پاکا بوز میکنیم او ای بلین اکای شجون بعد اکای فخردین ختی بخشیش بعد اکای فخردین ختی بعد دیگه رو اکای ایشون میریم به بخدو سر وایرون که اکای ها زکجون پول پارتیان اکای بخجون رکت میکنه بوزا دوم میتیم بخدو سر پر وایرون کنه شیپالانگو اکای بخد 2000 روی کار 1800 دیگه شون 3 و 4
همه کسا خوش آمدید شیپلنگو فهم اکی پریدند اومدک میرم رقمی 2 همه تو برد بوری رقمی 2 توغرک فخری جان رقمی 2 20 گلاونی خفه نشوین شیپلنگو رقمی 3 12 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 11 شیپلنگو بور رقمی 4 او شما اکی بخجون میرم رقمی 5 او میگه شیپلنگو گلا دوا تا کنین کفون ساعت کردیم گلان اکی فخری جان گلانی خفه شدگی گلانی فهمدگی باشی و خدا نمیگه همه شوید اکجان من این نتیجه اگه 10 بار زدم 5 بار زدم 6 بار زدم که شتابی وقت بفهمون صد پولیس که اکجان همین خیلی یو نه بخدو با همون جنگو تو تا اکی فخری جان 1900 دیگه دونه دو کارت فلان گیتگی گفتی هو اکجان ما کشته شه بچا بره تمام میگه شروع نه همه کسا خوشون شروع نه همه کسا خوشون ده اکی فخری جان میرسم یک اوچیات کتی میرسیم اکم اوچیات کتی زنده باشه شروع نه زنده باشه اکی بخجون او میگین شروع نه او میگین بریم اکی بخجون 2200 دیگه نونا اکی دولت بیگ انا 900 روبل دیگه نونا اکی موژیک 3100 دیگه نونا اکی اسپاکی جو راکت هم میکنیم 500 روبل 400 دیگهش نمونا میریم اکی الهام بیگ 200 دیگه نمونا اکی اسپاکی اکی اسمونی 200 دیگه نمونا او اکی بخجون افیر کم کم پیش میکنیم رقم 5 10 رقم 6 21 رقم 7 11 رقم 1 22 رقم 2 رقم 2 30 رقم 3 10 نار تومینو او 20 شیپلنگو بور رقم کشید بور رقم 2 اکی عثمان اوش شامگه میرم رقم 3 زنده باشه شیپلنگو زنده باشین همه کسا خوشون شروع نار میره شیپلنگو تا تمانه دوستان را گم نکنید دوستانی مهربان را گم نکنید همه کسا خوش آمده گلاونی شیپلنگو همه روزی باشه همه بفهمه همه میرم رقم 3 نار تومینو میره شیپلنگو اکی بخل 2000 od میمونه کجون اکی دولت بیگ 800 دیگه میمونه اکی موژیک 3000 od میمونه اکی اسپاکی 300 دیگه میمونه اکی الهام بیگ شبچه 100 دیگه میمونه او اکی عثمان 700 روبل دیگه میمونه میره شیپلنگو رقم 3 او نمیخونه اکا حرکت میکنی اکی بنویس کجون راکت میکنی شو نه کجون رقم 3 اکی مگمل همه رو میکنن رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 اکی اشجون باید یک آدم خطی رقم 7 20 او رقم 1 اکی اشجون خوش آمده 11 رقم 2 اختیار کجون 11 شیپلنگو بور رقم کشید نو معلوم چالشه 20 20 20 11 11 20 به اونا شوی خبره به تابشی بخدو 20 20 20 20 20 اکو همین صاحبه رقمو یک دیگه در 100 روبلی پر میکنین یک دیگه در اون 100 روبلی پر کنین برین اکای موژیک رقم یک شمی در ورده اکای موژیک 2900 دیگه اونا اکای عثمان در همینجا ای همه خدمه درون شمی 100 روبلی بازی پراکسویش هسته گو 600 دیگه شمونه میرین درشی ویگش 700 روبل او میگه میرین نه دو نمره در اون صاحب بشه باشه 2 نمره این بازی گوام بازی پراکسوی و خیلی نگم سوزوک نمیگه شا میرین درشی اما چی شد؟ هی 5 رقم برکا 5 رقم بیستی برکا فریکی رقم همه کسا شما شروع نار
میریم بکشم رقم 4 زنده باشه شیپالنگو. خودتامون دوستان رو گم نکنید، دوستان مهربان رو گم نکنید. در جهان به دوست بودن مشکل است، مشکل آسان کنید و کسان رو گم نکنید. تین کفر گفته که ما سخن کاکن شما پول بگیم ما 4 رویتون میکنیم. ما چه پول شما با برای دکتر رو نمیکنیم. در شما رو تکیه میکنیم. اکای ای هم میخی بکشیم تمام. رقم 4. رقم 4 شیپالنگو مرس تفشه. رقم 4 10. رقم 5 11. رقم 6 21. رقم 7 21. رقم 1 20. رقم 2 12. رقم 3 21. 21 اینی میخوام بگیریم. شیپالنگو 200 روی برام بدوریم. 5 دقیقه فقط مخدوم نشد. میره برا همون شیپالنگو بالاش رقمی انا 6 7 3. اکای از پاکی رقم 5 شا اکای بخیر رقم 4 شا. اکای موجیک رقم 1 شا. اکای عثمان ایسا اکای انگلیسی رقم 2 شا. میریم اکای رقم تا بکنیم. ای زنده باشه. اکای پول تاگه زراندوم 28 روبل انا تمیز خوب پول قرض 28. میریم اکای بدرجان خدا نگهبان شه باشه هم وقت خوش اومدید. ای اکاجونو درمان کنسرت‌ها اکاجونو 16 آدم میگونه شورا 16 آدم. اکای انگلیسی رقم تا بکنیم. یا لایکی بزنید شه باشه یا لایکی. همه تو خودش یا لایکی بزنید. چیستا پابراتسکی. میره شروع نه او میگه شیپالنگو. رقمی کارش شده رقمی 7 میلیون قدم میزنه 1200 روبل اوش شاشه شیپالنگو. گپ تمام حجی بابا جان خلاصا میگه که گپ تمام. میره درسی. میگن که پول پارتو تمام میریم. اکای اسپاکی 100 روبل دیگه میمونه. رقم 4 اکای بخجون شیپالنگ 1800 دیگه میمونه. او میگه بخجون. اکای موژیک 2700 دیگه میمونه. اکای انگلیسی دون 300 روبل دیگه میمونه. میریم درس نمیشه 300 دوری. او میگه میریم. رقمی 7. رقمی 7 شیپالنگو 21. هم اکثر خوش آمدین. رقم 1 او زنده باشین 10. رقم 2 گل داوود حاکم در برواریم 21. رقم 3 او 31. رقم 4 10. رقم 5 31. رقم 6 خاکی خنک. بدون شیپالنگو 600 روبلی برا. اکاجونو 1200 روبل بگیرش 600 روبلی برا. من شروع نه. والاش رقم 3 و رقم 5 3 نشون رقمی 21 اسیراک. بریم. اکای بخیر رقمی 4 شد میگن لبوی بریم میریم. اکای انگلیسی دو میگه نه. من شیپالنگو 600 روبلی برا. اکای موجی رقم 1. اکای همینجا ندارم میتونم 6 اکای. اکای الهام نمیدرو. اکای الهام نداد اکای همینجا میتونم. اکای الهام رقم 6 نمیدره بفکرم. اکای امین. اکای امین رقم 6 بغیرت چشما اکای الهام میگیری تا اکای الهام رقم 6. اکای الهام جان 500 روبل دیگه رقم تا بکنی 600. اکای دولت بیگ رقم 7 تا کنه اکای دولت پدر اکای دولت بیگ رقم 7 تا میریم 7 تا. اکای امین جان رقم 10 خدود. اکای امین رقم 10 خدود میشه اکای امین. اکای امین دو میشه باشه بچو.
وارا 600 روبلی اکا ایشونجو در عدد نمره شه بچه در عدد نمره یکم نویسگی دو نمره اکا جونو اها تو خویش اکای شده شده اکا 300 او چه نفهمیدم آمد اکا 300 شه پلنگو در سوال بیش میگیریم اوخی اکا انگلیسی دون بگو در میگیریم اینی خیلی بگو بریم در سوال بیش میگیریم شه بچو اوخی اکا جون بودنش که دوباره 300 او میگم چی میگه او دورا ای نرد بیم اکا انگلیسی دون بریم کسی مثلا شه بچو 3600 او شاسه نشان اکا جواب 300 او اوخی 300 او بگو دوباره اوخی با من میگم 300 اومد یا نمیاد ولی سوال بیش میگیریم او دیگر او پریچکه هم مشده وقت اکای بخجون 1800 و 1200 دیگر نمونه اکای رقم یک اکای موزیک 2100 دیگر نمونه اکای الهام پول دو ماه اکجون او شدین اومد اکای دولت بیگ 200 روبل دیگر نمونه او اکای انگلیسی دون 300 اومد او شدین رقم 2 دست میکیره خدا بارا شوا تمام خدا بارا شوا با 4 روزه کی بارا شام بودورن دواره کلون بریم پوری چنده بور 3600 که بخجون 3600 یک یکسمی کی میره یک خطی دو یکسمی میرفته یک خطی دو یکسمی میاد یک خطی دو اوکی من شیف فلانگو میخوام رقم 4 اکه بخه خطی اگه کس میره یک اسمی رقم 4 خطی اگه کس میره شیف فلانگو کفون برو آخه که بخه خطی کاف رقم 4 آخه برای گفتن چه یادیم 20 رقم 5 22 او رقم 6 22 رقم 7 20 رقم 1 او 30 باید چون بالاش کنه رقم 2 خاکی خنه دا رقم 3 شه پلنگو بور رقم 1 آش هم میگم رقم 2 اکای موجی گوش چاشه بچا اکای بخا بویمات رقم خوله شه بچا میدن بخجون با او چمه شه بچا رقم خوله بشن به جنگ شه پلنگو به جنگی چرا نه او چت هم خونو انا اکای فخری ما پاس گام نیست اکای فخری همینجا اکای فخری مت اکای فخری همینجا اکای فخری اکای هم بگم شما شه بچا بره دارشی اول اکای همینجا او شه بچا اکای فخری نه اکای ایش بخت خجون ما تمام اکایونو میسن می دورو مت راست دورو گام نیست میشه فلانگو میرن دارشی نیست ترسنچی اکای بخا حضور او میمونا اکای دولت بیگ انا 100 روبل دیگر نمونا اکای موجی 2100 دو شکجون شه بچا میمونا تا 3000 انا 2100 میشه 2600 4700 4600 دیگر میمونا میری اکای اسپاکی او اکای الهام برو ما تا جای شده اکای فخردین رقم 6 اخدا کجون 1900 1800 دیگر نمونه اکای عثمان 500 روبل دیگر نمونه اکای انگلیسی دونی ما انا ختمه مونا 1000 او در جمع اسم اکای جونو او چتا میخونم یک آدم جو بازی برو او چات اکای ایشون اکای امین اکای انگلیسی دون اکای مگامید کی نیست فال من شه فلانگو رقمی 2 چند خورش رقم 6 اکای فخردین رقم 2 20 رقم 3 26 عدد نمره اکای فخردین 6 عدد اگه شه بچو رقم 4 11 اکای انگلیسی جون هوز پیش اخر اکای او چات ای بچا اکای جون اول ادامه شه بچا دادم رفت میگم شاشا رقم 5 20 رقم 6 اکای فخردین 10 رقم 7 22
رقم یک. او شوا سه ابو خالی بره ما رقم دو. او شوا اکه فخری همینجا اکه فخری ها اکه باخه یک بود اما خاله ما دا اکه باخه همه فهمیدی اکه فخری رقم 6 اکه فخری رقم 6 بلام کارت دارم تو تکلیف خصوص بله بریم بله خدا نشده تاشا میگی بعد جادو کنم عالی شکنم اکه فخری میشه رقم 6 اوکی تموم کرد اکه باخجون انا 800 دیگه نمونه خجون اکه دولت بیگ انا او شیرین اکه موجیک 4600 5100 دیگه نه بچه پولای تینکا باشه دیگه اکه اسماکی راکت میکنین اکه اشجو میسیم خرقان خورش ها یکم ودان نوبتی اختار اکه فخردین 1800 بود 1700 دیگه دیم خود میروا اکه عثمان 400 روبل دیگه نمونه برین دارشی اکه اسماکی جو راکت میکنین شه بچه اکه اسماکی همه کساخ شما شروع نه همه کساخ شما دین رفته هم میگه اکه راکت اگر مینوس شه بچه موزه من اکمون رقم 2 دا رقم 3 دا همه کساخ شما دین رقم 4 11 او رقم 5 11 رقم 6 22 رقم 7 22 رقم 1 خاکی خنک 22 اینی میخوای جمعش میکنم شیر پالانگو 300 روبلی برا شیر پالانگو 300 روبلی برا میدرویم شیروی نه برا میدرویم 300 روبلی به جنگیم شیروی نه صاحبو رقمو اکش براش رقم 6 رقم 7 رقم میدونه دکه انگلیسی دومتون بریم اکه بخیر رقم 3 و 4 نریم صاحبو رقم 5 اکه اسماکی رقم 5 اکه موژیک همینجا اکه موژیک اکه انگلیستان دو اختر کردیم 5 درو واردم اکه موژیک همینجا اکه موژیک یه بچه که جوشی رقم یک نباشد اکه دولت بیگ بتونش یکم اکه او بیام آده همینجا رفتی بچه ها اکه موژیک همه کساخ شما شروع نه همه کساخ شما ده گلا دا او تا کنه کفون سا کنه شی پلنگو گلا دا او کاس بده او شوا شا باقی هاف بری اکه موژیک همینجا اکه موژیک شی پلنگ همینجا داشتم میرین دارشی یک بارا اکه موژیک خودش گیری تا بچو اکه موژیک افیرا پیش شه بچا افیرا پیش کن اکه موژیک افیرا پیش میکنه شه پلان افیرا پیش میکنه برید دارشی اکه موژیک رقم 1 اکه انگلیسی دو نیما چند سو داشتی چه داری ها 1002 شکا جون نمونه 700 روبل دیگر اکه بخا شه بچا 600 روبل دیگر نمونه اکه اسپاکی 100 روبل دیگر نمونه خجون 400 موندگی بود رقم 1 اکه موژیک 4800 دیگر نمونه برید دارشی او اکای انصار الف شاشه بچه بیرجو درجاجو شده او همینجوری تموم رقم 7 11 رقم 1 20 رقم 2 10 رقم 3 22 رقم 4 11 رقم 14 رقم 5 11 رقم 6 11
شیپالانگو بور رقم سه اکه بخیر او شامگه میریم رقمی 4 او میگه شیرو نه او میگیم یک گل ده او تا کنه کپون از تا کنه بچو و خجون چوکای به خجون اکه بیروز چوکای برات سلامتی و صوت کی جوانا هم کسا شو شیپالانگو او میگه خدمت میزنه او شوا خدمت میزنه او شوا کی بچو بریم نه کنون شیپالانگو ما با شما روحان جسمان میفخریم آش شواکر بخیر میگه رقم 4 میریم زنده باشه شیپان شو زنده باشین گلی تریزا میگه میریم اکای بخیر 600 داشت 2400 داشت 2200 دیگر اونا اکای دولتبک 600 دیگر اونا اکای موژیک 4700 دیگر اونا اکای اسپاکی او اکای فخر 1600 دیگر اونا اکای اسمون 300 روبل دیگر اونا بره دارچی اکای اسمون نباشه ای بازی میبرون شد اکای 20 میتونه رقم 4 اکای ایش همینجا 10 اکای 5 20 اکای ایش همینجا رقم 6 22 رقم 7 20 رقم 1 11 رقم 2 11 رقم 3 11 شیپالانگو بور رقم هو بور رقم 6 او شامگیر اکه ایش رقم 2 میگیری میرم رقم 7 اکه فخر جوش بچه او 14 رقم صفحه بریم خب اکه جان رکت هم میکنیم دلا پاس میکنیم برای که سوی بشه نبدن خیلی بانمه پگه بگه پروی وازرات این خنده را چیم بریم زنده باشه شیپالانگو زنده باشین اکه انگلیسیدون اوچیا tabii akacağım ama ya daha borçlu akı اوچیا Kurdistan برای کمی بفهمه که اوچیا تو من بعد افتارشد دا اوچیا دو شباشجو alakacağım sakın sabır mekanım o meşa sabır mekanım میریم اکه بخا 2000 od میمونه اکه دولتبک 500 روبل دیگه اونا اکه موژیک 4600 دیگه اونا اکه اسپاکی راکت میکنیم اکه اسپاکی راکت میکنیم اکه فخردین 2100 دیگه اونا اکه osmona میبریم اکه ایشن اکه ایشن رقم 2 بریم اکه اسپاکی اکه ایشن راکت میکنیم اکه اسپاکی 300 روبل دیگه اونا اوچیا همه خون شیپالانگو اوچیا همه خونون اکه ایش ندارو واردیم اکه امینه اکه انگلیسیدونه اکه مگامیده دیگه هیچ کنی سای نه او جام اوچیا تو کام شد بریم دالشی او میگن شروع نه او میگیم اکه ایش 500 شما 400 دیگه شون اونا میرن دالشی رقمی 7 رقمی 7 30 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 12 رقمی 5 22 رقمی 6 20 شیپالانگو بور رقمی 7 او شامگه میرم رقمی 1 او میگم اکه دولتبک او شوچه بچه او شما شیپالانگ او شما بریم دارشی بول میریم شیپالانگو اکه ایش 500 روبل ما یک خود طرف رکجون یک خود طرفتون رقمی 7 زد بچه هم کارته باید این کنام میکنه شه بچه کارته تداست چسبه خوشو بله نشده تشویه نه بعد همین که نوش میکنیم شه بچه بعد همین که نوش میکنیم هایچ تایی کرده که از دست بند به تای بعدش شده بریم دارشی اکه بخجون 1800 دیگر اونا اکه دولتبک 1000 od میمونا اکه موژیک 4500 دیگر اونا اکه اسفاکی انا 100 دیگر اونا اکه فخردین 2000 او میمونا اکه ایشد دیو خود من 300 دیگر اونا میرین دارشی بچه‌ها همون میگه میرین رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 22
رقمی 7 شه پلنگو 20 بو رقمی 6 او شمگه میره رقمی 7 اکادون کارت ناکنم iki tane kartayı meç haspalara buradan bakalım bir bak. İş ayuşma da hiç olmaz şova. Ha isso, poza. Isso, poza şey var şu. Şu da şey. Ama kısa şöyle şey parango. Ah. Ben dalşi. Hani kartay sozay. Ama kısa şöyle şeyler زنده باشه şey parango. تا توانه دوستان رو گم نکنید میگم کنم شرف شدگی aha bak tezgah نیست برشه پلنگو زنده باشه شرینار زنده باشین انا که میگه کدوم کارت زده باشه بچه رقمی 7 با 34 بچه ها زده میگه رقمی یا او شوا شه پلنگو نه کدوم کارت زده کجونو شرینار کدوم کارت زده پروموش کنین 6 زده 7 میلی بله اکه فخری جون زده بود بله نه بله پرامی اکه فخری جون زده بود بله من دارشی اکه بخجون 1600 دیگه اونا اکه دولت جون 900 دیگه اونا اکه موجی 4400 دیگه اونا اکه اسپاکی او اومشیم اکه فخردین انا 2000 شکجون 2500 دیگه اکه ایشون 200 روبل دیگه اونا سیم خود میره بخجون سیم خود میره رقمی ها رقمی ها شه بچو قبلش 12 اون میگیم رقمی 1 10 رقمی 2 30 رقمی 3 او 22 رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 خاکی خنو بو رقمی 2 او شما میگم رقمی 3 ای او میگه شه بچو او میگیم او شاشره نه او شوا گل عدالت گل دا بوله ترزا کسا کافه منوس خوش میجوش رزا میره زنده باشه پلنگو اکادونو لایک رو فراموش نکنید شما نه التماس لایکی شه پلنگو لایکین میره شه پلنگو انا دیگه پر میشه بخدو اون می چاس زده است اون شو چلی کنه تا بخدو ای وام ناواگن شده اون پارتا هیچ چاس زده است اون برای چی انا کمی اکای بخجون 1400 دیگه اونا اکای دولت بیگ 800 دیگه اونا اکای موجی 4300 دیگه اونا اکای اسپاکی راکتا اکای فخردین انا 2400 دیگه اونا اکای ایشون انا 700 روبل دیگه کارت زد چرا که فخردین نفهمیده اکای اسپاکی 300 روبل 200 روبل دیگه اونا اکای فخردین چه نفهمیشه بچا رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 10 خوفی باید چه بوز بشه رقمی 6 مگر خول بوزی که رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 یا 20 رقمی 2 23 بالا شه پلنگو بو رقمی 2 شروع نر لایک باشه تا بلاغت بالا بو چی بزن شه بچو همون میگیم شه بچو همون میگیم لایک بلاغت بزن شه بچو لایک بلاغت زنده باشه شه بچو زنده باشه
Hamma kasa xush omadید بچه‌ها همه کسا خوش اومدین بریم به بالای تریزا کس اکای بابا جان خوش اومدید بچه‌ها این کدوم بابا جان بابا جان خوب میشه اکای بابا جان اونجا حاضر رقم خالی شیپلان ندارم اکای جان در اوش برنس میکنم صبر میکنم رقم خالی میشم بجنگیم بچه‌ها رقم خالیشم بجنگیم بریم اکای بخا 1200 دیگه اونا اکای دولت بیگ انا 700 دیگه اونا اکای موژیک 4100 دیگه اونا اکای اسفاکی 100 دیگه اونا اکای فخردین 2300 دیگه اونا اکای ایشون 1200 دیگه اونا برین دالشی ایشا اصلا ندارید ایشا اصلا داده سر رقم 3 20 رقم 4 31 او رقم 5 اکای اسفاکی 21 20 رقم 6 10 رقم 7 11 رقم 1 21 رقم 2 شیپالنگو خاکی خنک بو رقم 4 اوشانگه میرم رقم 5 اون میگه شیپالنگو اون میگه گلا داو تا کنه که فوق فوق ساعت نشه بچو گلا داو تا کنه که فوق فوق ساعت نشه بچو ها کسا شما دی هی زنده و شیپالنگو بریم تا تاونه دوستا اونا که 4 رقم 5 بریم او شانگه اکای بخیر اکای بخیر شیپالنگ آش بولسون چه بچه آش بولسون بریم دالشی اکای بخیر 1600 دیگه اونا اکای دولت 600 دیگه اونا اکای موژیک 4100 دیگه اونا اکای اسفاکی او اکای فخرین 2200 دیگه اونا اکای ایشون 1100 روبل دیگه اونا بریم دالشی رقم 2 5 اکای اسفاکی رقم 5 قطول 20 انا ها رقم 6 مقسیم جان نداریده سر بلوک زد رقم 7 20 رقم 1 20 رقم 2 22 او رقم 3 10 رقم 4 شیپالنگو 21 بو رقم 2 اکای ایشون اوشا میگیم میرم رقم 3 او میگه شی بچه‌ها او میگیم گلا داو تا کنه که فوق فوق ساعت نشه بچه‌ها ولی هست اکای با دنیا شی بچه‌ها خود رقم خالص اکجون دا اوش برس رقم صبر بکنید رقم خالی شوا با اوش شرافه ببین اوش میخونم اکای امینجون اکای انا اکای امینه اکای انگلیسی دون ما اکای مگامید میشه بچه‌ها رقم 3 مگامید نسا اکجون نو پیشه بچه‌ها میریم دالشی اکای بخا 1400 دیگه اونا اکای دولت بیگ پنا 500 دیگه اونا اکای موژیک 4000 od میمونا اکای اسفاکی اکتا اکای فخردین 2100 دیگه اونا اکای ایشون 1600 دیگه اونا بریم دالشی بدن اکای موژیک جان واسه میپرسه اکای موژیک جان پارت میره برنس میپرسه بشه بچا من نرسیم پلوتون میپرتم میریم شیپالنگو اکای اسفاکی دید که با 300 500 400 دیگه اونا میریم اکای موژیک جان میره پرتم رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 22 رقم 1 11 رقم 2 21 او شاکه بریم دالشی اسم پارت گفته او شیپالنگو حاجی بابا جان خلاص گفت تمام اکای موژیک همینجا اکای موژیک خوش بگید اکای موژیک همینجا اکای موژیک خدا اکای افغان چند قاعده است ما همین خبرتون هستی چجور میگم بریم اسم مگه پول اکای موژیک همینجا اکای موژیک اکا دا واتساپ با نام اول حرف کیک
KKD buraya. Da familia KKD. Familia imya o çeşit. Avaroş KKD ay. Verin. Akay baka. Akay baka hazır disa diğer ona. Akay davlatbek. Ana çorsa diğer ona. Akay mujik. O akay mujik hamu akay mujik. Se hazır disa diğer ona. Akay asfaki. Sesa diğer ona. Akay Fakhreddin. Dö ta diğer ona. Akay eşit dö hazır sal diğer ona. Akay mujik. KKR بوده تویش KKR رقم 3 آقا چه خوب نویس 20 رقم 4 11 رقم 5 22 رقم 6 10 رقم 7 او 11 رقم 1 21 رقم 2 20 او کتل بول رقم 5 رقم 22 زاد او شامگمر و رقمی 6 امین یک کن نمیشود تو گلی بکش ما خوردیم تو گلی بکش ما خوردیم پروسو کشکری ببینیش دارش کردن میگه او benim akam pulu draft 2000 draft 2000 draft akacağım ona şovu o akacağım lan fromuş mekan konuya bir sova benim darsi akam mucu dayı şey çok kötü o farin Rakım o şarkı amicona değil o şarkı Angliston. Do şarkı tamam. Verin. Pıl takızar oldu bakacağım pıl takızar oldu. Rakam 5000 rakam 6 milyon. O şarkı akayı asfaki oş borç asfaki. Verin darşi. Akay hayat tutan her şeyi balan tarzı. Borç ama çok babam bakar tutan. Akay baka şevaça. Akacağım mın. از رقم 4 رقم 3 حاضر آد بمونه میریم دارشی اکا دولت بیگ رقمی 7 اکا 300 روبل دیگر بمونه میریم دارشی اکا موژیک رقمی 1 1900 2000 تا روی کردم دارشی انا اکا اسفاکی رقم 5 قبل نیست اکا اسفاکی رقم 5 300 انا 800 دیگر کارت زاد میریم دارشی Akay Fakhreddin رقم 6 Akajon 2000 مثل دیگه دونه من دالشی Akay Asian رقمی 2 Akay 2100 نه کارت او 2000 او بمونه من دالشی tamam ayetler رقم یک نفر گل بکشه اشتباهی ما بینم قبل نیست رقم 6 10 رقم 7 10 رقم 1 21 رقم 2 11 رقم 3 21 رقم 4 10 رقم 5 عصبیش دیگر رقم 5 عصبیش دیگر 23 میرم رقم 6 رقم 5 بچه عصبیش بخواه پیش دیگه قبلا نتونه مقصدی آروم شد اکای موجودی یکی برام شود دست صدر رقمات هم دارم اگر دیر کنی اکای موجی یکی دیر کنی دواره صدر رقمات هم دارم یکی برام پاره شود 5 رقم 6 میریم بریم او اکای بخجو 800 دیگه اون اکای دولت 200 دیگه اون اکای موجی 1700 دیگه اون اکای اسفاکی 1300 دیگه اون اکای فخردین 1800 دیگه اون اکای انا ایشون 1900 دیگه اون اوش بورس ها گاب نیست اوش بورس رقمی 6 او 32 رقمی 7 11 رقمی 1 هوا دایی یا 20 قبل نیست رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 21 ای بچه 6 هم 5 یعنی چگو رقم 5 خاکی کنه بو رقمی 6 او شبکه میریم رقمی 7 او مگه شه بچه او گل دا او تا کنه کفون اصلا کنه فلانگو کفون است تا هدی یعنی دالشی هذا می
خوش بولسون شیر پلنگو بریم. نه زنده باشه شیروی نه رقمی های هفت برشه بچو. شاید رقمی هفت دوانش بکنید میگیم دخترم. نه زنده باشین زنده باشین زنده. اکی بحردین اکی بخجون. انا شیر پلنگ وقت باشه 600 روبل دیگر. اکی دولت بیگ 100 روبل دیگر. اکی رقم یک موژیک 600 دیگر. اکی اسپاکی 1200 دیگر. اکی فخردین انا 2300 دیگر. اکی انا دو اکی ایشن 1800 روبل دیگر میمونه. من دارش رقمی هفت. ای بلی رقمی هفت 11 رقمی یک فراموش کردم چه وقت 12 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 21 انا ها 21 انا ها اینا میگیریم وارم بدون شه بچه‌ها 300 روبلی یک وارا دای بریم شه پلنگو واراش دای رقمی 2 رقمی 6 دو نشون دو رقمی 3 بریم اکی موژیک رقمی 1 اکی اسپاکی رقمی 5 اکی دولت بیگ رقمی 7 اکی بخر رقمی 3 و رقمی 4 3 4 اکی اسپاکی 5 اکی دولت بیگ 7 رقمی اکی موژیک ریگش 1800 روبل منشه بچه‌ها اکی بخجون تخنش 800 روبل داره او میشیم کای کادو بده او شوا لبوش کویم شوید اکی انگلیسی اگه اون تشکیل نیست شه بچه‌ها اگه اون تشکیل نیست خولش چیبانه مخ بسام میشه که تو بزرگ کنید بریم دارسی زنده باشی شروع زنده باشی تا توانید دوستان را گم کنید دوستانی مهربان را گم کنید بریم رقم 3 زنده باشین شه پلنگو زنده و سربلند سلامت باشین خانه آباد باشین اکی موژیک داورم بدونم 1300 دیگه دیمونا اکی اسپاکی انا 800 روبل ای تو 900 روبل دیگه دیمونا اکی دولت بیگ شه باشه 200 روبل دیگه رکت اکی دولت بیگ جون بریم دارشی اکی دولت بیگ جون 200 روبل دیگه رکت میکنیم بریم دارشی رقم 3 و 4 اکی بخجون آود میمونا دست ما برام استاد کارت دست ما است اکی دولت بیگ جون رکت میکنیم 1800 روبل شاکده میذاره شه پلنگو او میگیم ای زنده باشه شه بچه‌ها زنده باشین هم بکفو اکی دولت بیگ همینجا اکی دولت بیگ رقم 3 21 رقم 4 10 رقم 5 10 رقم 6 21 رقم 7 20 رقم 1 20 رقم 2 11 21 همه گیریم 20 همه گیریم 11 همه گیریم اینا میگیم اکاجانو باراش در 900 روبلی بریم باراش در 900 روبلی شه بچه‌ها برا درون 900 روبلی کی جیلانکای برای 900 روبلی رو میجنگیم باراش در شه پلنگو انا رقمی انا 3 و رقمی 6 4 پاس اکی اسپاکی رقمی 5 اکی اسپاکی رقمی 5 بریم 5 خطی کی بدونه شه بچه‌ها هیچ کسی نمیدونه شه پلنگو 7 وارا پاس با خود دیگه تلفن خطی بدونم خطی تمام اونا قبل یا اکی اسپاکی دوما تمام شه پلنگو برای 900 روبل هیچ کلمه داره کاروچی 7 1 2 4 خولیمون اکی انگلیسی رقم 2 اکی انگلیسی رقم 2
7 یک 4 خالی مون 7 یک 4 نه خیلی میریم اگری اون بگیم علی 7 پاپ کی میره 7 تا پاپ کی میگیره شه بچه‌ها 7 تا پاپ کی میگیره میگه اکا بریم دالشی اکا انگلیسی دو رقم دیره گیریتون میشه بچه رقم دو اخی تای میریم رقم 7 یک 4 خالی مون 7 یک 4 اکا همین خیلی چانس مون 700 داریم بریم شه پلنگو 7 یک 4 خالی مون شروع نه رقم دو اکا نزونه از پاکی بریم قسمی شه پلنگو ay سه رفتم دیمون سه نشون دارم چی ay چهار میریم نه رقم هست برای 900 هیچ کلمه داره برای 900 یک 2 7 یک 4 خلا هیچ کلمه شم میری شه پلنگو انا رقم سه برای کرگی نشون داد 4 میریم 4 خلا چند برکا سه و 6 اکا همین 7 گیرید برکا جون میریم سه نشون داد ay 5 میریم 5 6 دوباره بود 7 2 3 5 6 7 2 3 5 6 7 2 1 2 3 4 5 6 بریم دالشی اکا امین آش دیم اکا امین جون اکا امین آش دیم هفت پاپ کمیزاد هفت دو پاپ نیست هفت خوش تو خواهد شه بچه هفت خوش تو خواهد اکا امین خود تو خواهد یا پاپی برای که او پول پاپ خوش تو خواهد پاپ کنی اگر زدن خوب مایلی انا اکای انگلیسی دون جوشی نمیخواد اکا اکا انگلیسی دون تو چانس اکا انگلیسی دون سوم رکت اکا انگلیسی دیسات او اکا انگلیسی دون آش دیم آش دیم اکا اسفاکی اکا اسفاکی 900 داری آش دیم آش دیم اکا امین رقمی 7 اکا امین جون 7 5 برای میرم اکا امین جون خود 7 انا 800 رو برداری خواهد تو میرین او شاکت دو میزنم 3600 او شاکت تو گوله شه پلنگو میرین شه پلنگو بکفون و رقم 5 هایش کن رقم 5 6 7 هست نه 6 7 هست اگر رسمی گفتای نه 7 دونه 7 دونه فهم 7 دونه شش اکای امین 6 7 7 دو نگفتای اکای امین خطی میره خطی رقم 5 یا خطی رقم 7 همون رقم 5 22 او رقم 6 او میلیون تا شکست اکا 23 تولید رقم 7 20 رقم 1 22 رقم 2 خاکی خنک بو رقمی 6 او شام مونای کارتو من ها میره ما رقمی 7 چورا چکر بخجون دولت کرد وقت خودم یک 7 تا گرفتم او با رقم 7 رقم 6 زد اخی اکر همینجور 7 تا گرفتم ولی اکر جون بریم چور پاس گاب نیست خودم سه بچو چه پلنگا رقم اکای انگلیسی دون همینجا اکای انگلیسی دون بریم دارشی گاب نیست اکر بخجون گاب نیست اکای انگلیسی دون همینجا اکای انگلیسی دون رقم 4 هم بگیری رقم 4 میریم دارشی هفت یک گلی بود 3 گل میکنیم نمیپلد
4 تمام رکت هم میکنه شه بچو اکه انگلیسیان رکت هم میکنه میریم اکه بخواه او اکه دولت بیگ رقمی انا سال دیگه اون اکه جان ای چند سو پافشن خیلی بریم اکه دولت بیگ جون دواره باید شه باشه دو سال می پافشن اکه جون انا میمونه تا 400 روبل دیگر میره درسی اکه موژیک 1200 دیگر اونا اکه اسپاکی پافتور اکه جون 3600 500 اومد اکه فخردین 2300 داشت اکه جون اکه فخردین خطی کی رفت اکه چرا و بعد اکه امین ای بله ولی اکه امین جون باید همین با خالی بشه اکه امین جون خالی بشه میتونید بخیر بری فراموش کرد اکه امین جون اکه فخردین خطی کی رفت یک سامین داد تمام زاش 2600 داشت میکنه 2300 داشت 2600 دیگه 4800 دیگه اونا لا اکه امین 1000 دیگه اونا اکه امین جون بعد همین کن خالی بشه بفکرم ای بخدم اختم فراموش کردم بلین بریم رقمی 7 11 رقم 1 10 رقم 2 20 اکه امین جون اونجا اکه میگم فراموش کردم بخدا رقم 3 22 رقم 4 همین 4 خالی 4 پاد 20 برومد رقم 5 او او شوا 3 تا توز رقم 6 خاکی خنک بو رقم 5 میرم رقم 6 اکه بخدا پافتوری شه بچه او میگه من شروع نه اکه بخدا پافتوری این اوز اکه متر داریم حوز متر او میگه من شه بچه اکه اسفندیار 200 رو پلاکه اکه جون اکه اسفک جون قبل اکه فخر جون من سه شکل میشه بچه من سه شکل میکنم اکه بخجان زنده و شکجان خشان شیر پلا او میگیم اکه امین رقم 3 را میگیری اکه امین اکه امین جان رقم 3 را بتون اکه امین جان بره دالشی اکه دولت بیگ 300 روبل دیگه اونا اکه موژیک 1100 روبل دیگه اونا اکه اسپاکی انا 100 دوش کارت زد 1800 روبل دیگه اونا اکه فخردین رقم 6 4700 دیگه اونا اکه ایشون 1700 دیگه اونا میره دالشی او اکه امین دا اکه ایشینجو اکه امین داو چه بخشیده کجا اکه امین رقم 3 اکه جون 900 روبل دیگه اونا اکه فخری مثلا پول من پارتو هم کسا خوش اومده شه بچو هم کسا خوش اومده این اکه فخری جون انا 3000 برافت میمونه تا اکه جون 1700 دیگه من دالشه او میگه من رقم 6 رقم 6 22 رقم 7 20 اکه بخدو خوشون شه باشه رقم 1 10 رقم 2 10 رقم 3 11 رقم 4 22 رقم 5 خاکی خنک اکای بلدرو 11 بود ویشه پرنگو برای بدون 300 روبلی اکای بلدرو مرحمت 300 روبلی برای بدونیم بلدرو رقمی انا 5 اشاش رقمی 3 برای کده 4 اکای اسپاکی رقمی 5 بره دارشی اکای دلابه رقمی 7 بره دارشی اکای ایش رقمی 2 بره دارشی اکای امین رقمی 3 بره دارشی اکای موژیک همینجا اکای موژیک اکای موژیک رقمی 1 بره دارشی کاس بدن او شاشه بچو 1000 ای بچه همون دار اکای موژیک جون 1100 موندگی بود اینا کارت دوباره درو وارد موزی میمونه تا شه باشه 800 روبل دیگه
Я bo'lgan davara дров араб бакаҷон карта назада барои 300 рубла дров араб бакаҷон ягон омор карта дадагӣ нест ака ягон омор карта дадагӣ нест дров аз ау мега шефаранго зинда бошен шерои нагла доо таркали кафона сар кадем ме шефаранго ҳама қиса хуш омадем шефаранго рақами 6 нишон дар рақами 7 мерем зинда боше шерои нар зинда бошем гила доо тар кадем кафона сар кадем мерем дарчи акаи аспаки гап тамом мақсимҷон 500 дига дуна акаи давлатбек гап тамом ош дем акаи эшин гап тамом акаҷон 1400 дига дуна гап тамом акаи рақами 3 акаи амиҷон 600 дига дуна ана акаи мужик 800 дига дуна мерем дарчи рақами 7 рақами 1 11 рақами 2 20 рақами 3 10 рақами 4 21 рақами 5 22 анаҳа рақами 6 мешашай бачаҳо 20 бу рақами 5 ош шавем рақами 6 ау мегашай бачаҳо оши чавакаи аспаки қатур максимҷон ош шава тифл бегуноҳ оши чава бале ош шава зинда боша шевачон рақами 5 рақами 6 мерем то тавонем дӯстонро гум накунед шефаланго дӯстони меҳрубонро гум накунед дар ҷаҳон бедӯст будан мушкил аст то тавонем бо гум накунед мерем акаи аминҷон шевача 500 рубли дига дуна акаи давлатбек шевача акаи давлатбек пафтори ау мега рахита мекунем акаи мужик ана хита меона 700 рубли дигар акаи аспаки хита шевача меона 400 рубли дигар астағфируллоҳ 2200 дигар акаи фахриддин 1600 дигар акаи эшин 1300 рубли дигар мерем далчи ау мега мерем шерои нар рақами 6 рақами 6 21 рақами 7 12 рақами 1 ки мушкай афганги ки акадон пул рӯка рақами 2 10 рақами 3 20 хушо акаи хуҷоалӣ рақами 4 акаи хушоҷон рақами 4 22 вара ҷадиди кади рақами 5 21 бу рақами 4 акаи оши чао мега акаи англисидон мо мере ау мега шефаранго гила доо тар кадем кафона сар кадем мере шефаранго далши меш мега то тавонем дӯстонро гум накунед шевачаҳо дӯстони меҳрубонро гум накунед дар ҷаҳон бедӯст будан мушкил аст мушкил осон кунед касонро гум накунед шевачаҳо мерем дарши мада рахитага тамом акаҷон сухан ку чанд худ рахитага нанависа акаҷон ку я бинависиш акаи давлатбекҷон рахита мекунед шевачаҳо акаи давлатбек мерем далши акаи аминҷон 400 дигар акаи давлатбек ракета шевача акаи мужик 600 дига дуна акаи рақами акаи аспаки 2100 дига дуна акаи фахриддин 1500 дига дуна акаи эшин инам рақами киза рақами 4 додум берем акаи эшин 1200 дига дуна акаи англисидон ма рақами зада ма акаи фромошам плюсшон берем акаи давлатбекҷон ракета мекунед шевачаҳо
Akay Angeliston. Akay چرا akay همین آخر کدو پول پارت akay davlatbek me partner بچه‌ها me partnerin. بریم داشتی. akay یک خود دیگه میریم که akay davlat karşı pas بکنیم. رقم 5 20 رقم 6 او 61 او تمام رقم 7 22 رقم 1 12 رقم 2 20 رقم 3 20 رقم 4 خاکی کنید bu رقمی همین 7 بودا رقمی 7 اگر کامل شه بچه‌ها میرم رقمی 1 akay davlatbek جوشید akay davlatbek همون میگه میشه بچه‌ها بریم درشه زنده باشه شیپالنگو گل از اول تا کنیم کفو کفونا سر کنیم بریم درشی 6 زد برین 6 اوخی این ما توی شما داریم با پول کمی پارتنر دریز به بانک نگاه میکنم تمام akay فخر اینجا گپ تمام رقم 6 31 میرم رقم 7 همون میگه akay خوشایون پول دو مگه خجام پول دو مگه شرچان بریم رقم 6 زد رقم 7 میدونیم میشه بازی دوانش میکنیم بچه‌ها میگیم زنده باشه شیپالنگو خوش بولسın اتش میگم خوش کلاپسın akay امینجون رقم 3 300 دیگر akay davlatbek گپ تموم akay انگلیس akay davlatbek جو 700 پاور شه بچه‌ها سیم خود میرم 400 دیگر اونا akay انگلیسدون 1000 او akay انا موژیک 500 دیگر akay اسپاکی 2000 او akay فخرجون 2000 او انا akay ایشون 1100 دیگر او میگه میشه فرنگو رقمی 7 رقمی 7 22 انا ها خارج که رقم 1 10 رقمی 2 20 رقمی 3 بلند سکجون 22 نه سکجون تمام پارتنر رقم 4 11 21 رقم 5 خاکی خنوک رقم 6 رقم 6 برای جزیره که 31 اوش چواکا میرم رقمی 7 بو زنده باشه شیپالنگو زنده باشه گل از او تا کنیم کفون سا کنیم شروع نه کفون سا کنیم میریم دارشی این دار کومینو همه کسا خوش آمده این یکیم حضور پاردون چانس میداد اونو پس اگر رفت پل دکا جون پل درافت همه کسا خوش آمده یکیم حضور پارد بشه بچه ها او شوا شاک زد رقمی 7 میره akay فخری او شایز گردنشکن شد akay فخریمو 22 بود 30 بود و سه باله زد akay میگه گپ ندارم تموم akay امینجون شه بچه 200 دیگر اونا akay davlatbek 300 دیگر اونا akay انگلیسیدون نیمه شه بچه که باشه انا 900 دیگر اونا akay موژیک 400 دیگر اونا akay اسپاکی 400 دیگر اونا 2000 تا روی یکیم 1000 تا روی کردم akay فخردین انا 1900 دیگر اونا akay ایشون 1000 او میمونا من شیپالنگو رقمی 7 رقمی 7 با 22 رقم 1 20 رقم 2 او 30 رقم 3 20 بلد بریم بله akay فخرجون بخشی رقم 4 یکی میکه اومد پول دکا رقم 5 3 توز اونا شو 22 رقم 6 12
Bu raqami hamjad idajab bu dajama o shamaga me raqami se aka eshinjon oshu chawashevacha aka eshinjon oshu chawa mere darsi aka davlatbejon kimika u hafta to raqami bad umede chand khoda du khodigar mere darsi وقت 200 minus کرده و او پولی تو رقم تمام تمام سه روز بگو گپ تمام بگو رقم دیده مکسیم جون گپ تمام مکسیم جون پجال سا ای برو بگذار مکسیم جون ای مهمان کو خدی من اگه بدور یا خدا ما خمس پولیش بگو شش بگونش گپ اکای خوش جون اکای امین جون سال دیگه دونا اکای خوش جون خوش اکو او آش بولسون اکای دولت 200 دیگه دونا اکای انگلیسی دون شه بچه 800 دیگه دونا اکای موژیک 300 دیگه دونا اکای امین جون 300 اکای اسماکی 300 دیگه دونا اکای فرد 2500 و 2400 دیگه دونا اکای ایش 1000 و 1500 دیگه شونا میرن گل دوره دو توتال 200 گرم آش بولسون شه بچه رقم 3 22 20 رقم 4 10 رقم 5 خاکی خنک 11 رقم 6 میلیون شکن 22 او گفتن خونه میرم بدرویم رقمی ها 20 باشه رقم 1 21 رقم 2 11 bu رقم 6 اکه فخری oş bolsa akay faxridin men darsi şerona men darsi gala da o takade kafona sakade men darsi zinda bu şey zinda hafta bu la hafçan bu ye bachama çi balo zaday رقمی 6 در چه بچو رقمی 6 22 رقمی 7 بکشو رقمی 7 20 تا 21 مرشه بچو رقمی 6 در رقمی 7 مرشه یا 32 دو رقم چه بچو مرشه بچو او میگه میریم رقمی 6 در رقمی 7 بکن دعوا بجون خوشو میشه بچه رقمی انا 6 در اگه شیر نه میریم او زنده باشه شه بچه زنده باشه میریم درسی اکای امین جون او اکای دولت بیگ جون 100 دیگه نمونه اکای انگلیسی جون ما انا 700 دیگه شونا اکای موزیک 200 دیگه شونا اکای اسمکیا انا 200 دیگه شونا اکای فخردینا 2900 دیگه 2900 دیگه شونا اکای ایشی نمونه 1400 دیگه شونا ای بچه او میگه میرشه پناهگاه رقمی 7 رقمی 7 20 رقمی 1 31 او رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 32 رقمی 5 30 رقمی 6 خاکی کنه bu رقمی 4 رقم 32 زد میشه بچه رقمی 5 او میگه شروع نه ای گلادا اوتا کردیم ای کافون سا کردیم هیچ کلمه کنه هیچ کلمه کنه انا هم şey پلنگا ما بشمون روحان جسمان همه طرفا میخفه شده نه زنده باشه شه بچه ها زنده باشه sonra ya bu kızı که سه تقسیم کنیم دو سه تقسیم کنیم چیگه میشه 4500 اون میریم تو چیگه میشه نه تو میلیون هم اکثر شما میشه بچه هر کی ما رو یاد کم بریم اکای امین جون رقمی 3 اکا جون پافتوری اکای امین کدام سو برو تغییر کی نفهمیده بی تشریف همین خروس میشه ستو این ایرو ستای همین ستو کجاش کجاله
اینا اکه همین جون اکه تمکنین برشه پلنگو جون اکه جون اکه تمکنین اکه دولت بک او اکه انگلیسی دون 600 دیگه اونا اکه رقم چیزه نه رقم اکه انگلیسی دون شی بچه رقم زدگه اختیار 1000 انا 200 دیگه اونا اکه موزیک 100 روبل دیگه اونا اکه اسپاکی 100 روبل دیگه اونا اکه فخردین 2800 دیگه اونا اکه ایشن 1300 دیگه اونا برین داش اکه همین جون تمام تا صوت کرد اکه جون بینم اکه جون که بو این روز چوی خالی همه یک فقط کارت پارتو کافون بینم با اکه جون همین خالص اکه یا بولاک ها تو گفتم اکه جون با مختنش شه بچو اما آره بازی خیلی نشد که ما اگه مردا اون بوسون بازی خیلی نشد با هم کدام میگن شه پلنگو او برای پارتی بازی دوام تی در اکه جون صدقه که در اکام صدقه شه پلنگو شهر نه اینده وقتو آخه همین کو اکه جون یک گپ دامی اکوما حیران که میگن که رقم 14 رقم پام ای خنوش دی 11 اکه جون اخی هم رقم 6 11 رقم 7 در اکه جون صدقه اوخی همین پول بزنم پریمیر همین تو بزنی ما بگم همین آدم پول پارتاگین سن مینوسش کنم خود هم میگه اکه جون نمیگه که بچا رقم یا میگه ما پول دادم من با پول بگی داشو بتو رقم 1 12 او میگه می رقم 2 گلا داو تا کنیم 21 رقم 3 20 رقم 4 خاورستان شی پلنگو بو رقم کشید 21 تمام بریم رقم میدو 21 شما 12 20 او شما برابر او میگه من شی پلنگو رقم 3 او اکا داره اون پاچه شما شی باشا شما رقم بریم هم اکا شما شی باشو اکا همینجا پاپر اکا همینجا او میگه بریم اکا ساشا سلام علیکم اکا فقط او شما زنده باشه شه پلنگو زنده باشه نرتونم هم اکتا خوشحال سلطانه دوستان رو گم نکنه شه بچه‌ها دوستان مهربان رو گم نکنه در جهان به دوست بودن مشکل است اکای ساشا سلام علیکم خوشحال نکنه رقم 1 2 رقم 3 میریم زنده و سلامت سربلند خانه آباد باشه شه بچه‌ها انم تاریوش کتمون منورشین اکا از جون یا خود دیگه نمیدونم میشی اکا همینجا راکتا اکا دولت بیجون راکتا تو راکتا راکتا جون نخوام نمیشو جون ما اکا انگلیسی جون انا 1000 دیگه اونا اکا موزیک او اوشده اکا اسپاکی او اوشده اکا فخردین 2700 دیگه اون اکا انا ایشون 1800 دیگه اونا من دالشی اکا دولت بیجون راکتا میکنیم اکه دولت بگیر راکت هم میکنه بچه راکت نکنه کدوم خرطوتون رو پاس میکنه بچه کدوم اکی خیلی نمیشه برید اکه همینجا رو پروژه 800 دیگه شما برید اون خونی شما اکه خوشه داشته بچه اکه خوشه داره که خوشه با دارش برید برید چیزا اکه دولت بگیر جوشیدی رقم 3 او دا رقم 4 20 رقم 5 رقم 5 23 ای اکه همینجا من اخیر روزیم دولت شبچه رقم 6 11 رقم 7 10 رقم 1 21 رقم 2 اخوکی خنه هی اکا بور اختار 23 خزدی کجا میره اکمیسی نشه بچو اکا همینجا گم تو خلاقه داخل واینا بود پروت همینو همه گپ گفته تا کجونو بوک شو میکافونو می پارتو بینی میکشو بینی اوخی اکاجون مقصد همین خروج تو یک اساس من پارتو انا پول نمیکنه اکا همینجا جو اکا همین بازی من بود کار کنه هو اکا با یه پارتو میره من او میگه اکا اکا شوا من دارش زنده باشه بچه‌ها زنده باشه
اکه اسپاکی زن رقم 6 میریم. اکه در اسپاکی جا اوش چون که بچا همه کسا خوش اومدین. گپ تمام اکه ایشینجون ایگه گپ سر میکنیم. اکه امینجان شیپالان گیمان 700 روبل دیگه شمونا. اکه دولت بیک 300 روبل دیگه نمونا. اکه انگلیسیدون ببین رقم کی زدم 1000 اود میمونا. اکه موژیک همینجا اکه موژیک اکه همینجا من طرف نگفتم که بچه من دهنتون پریمیر آوردم آیس پاس گفتم که آیس پاس خطا شدم که آیس پاس گفتم ببین اکه انا موژیک همینجا اکه موژیک او اکه موژیک پول پاس گفت 1500 تا دیگه شمونا. اکه اسپاکی او بودن کارت 1000 بچه 500 دیگه نمونا. اکه فخردین 2600 دیگه نمونا. اکه ایشون 1700 دیگه نمونا. برین دالشی او میگه اکه موژیک همینجا اکه موژیک رقم 6 رقم 6 دا اکه دولت بجون نه خود رفتم اکه جون او بودی خود رفتم 300 پاوند دین خود همه 100 دوبل دیگه اکه دولت بجون مینو 300 بگه خود با 100 دیگه میاد 100 دیگه میمونه رقم 7 انا 22 رقم 1 دا اکه موژیک همینجا شه بچه رقم 2 22 رقم 3 11 رقم 4 21 رقم 5 خاکی خنه 22 اکای ولادرو مرحمت ولاد همه جنگش نصدر بلی اکای موژیک همینجا اکای موژیک او اکای موژیک خیلی پول پارس اکا جون میریم ولادرو میریم چه پلنگو می جنگین دوارا والاش رقم 7 رقم انا 2 اکای فخردین رقم 6 اکای اسپاکی رقم 5 اکای انگلیسیدون رقم 4 اکای همینجا رقم 3 شیفالانگی ما اکای موژیک رقم 1 کبودرو رو اکای موژیک اکای موژیک رقم 1 کبودرو شه بچه میریم اکای موژیک رقم 1 همون میریم شه بچه همون میگه میگه داو تا کنیم کفان سر کنیم برای نوخی اگه